Akay Jalod salom alaykum. Akay Jalod xushon she'rni arzushish akajon salomaتی و صحت یمناف Akay Jalod xushon aka. Ham maqsadshon she'palaga akay gir khamise. Merim. Akajon ham maqsadshon she'palango zinda و sarbaland boshim. سلامتی و که جلو جان نه افلاس هردیم میز تو وقت مهمون داشتیم پدرم اومده بود نمیدونست که دمی روحی اکا اگه سلام علیکم صدق پاک جان چرا که من کسی بگیرم بود الو بگو رقم سیاه بگیرم بود اکا تمام میدونم که جان افلاس هردیم خب اکا جان اکا تو سلام علیکم اکا خشان شنه اکا تو جین رقمی هفت میری هم اقصاب شده پلنگو میری اکا گر رقمی سه میریم یه زنده باشه که خشان اکا جلود رقمی ده میریم دالشی اکای توجیدین رقمی هفت شیپالنگو هم اکثر شده میریم دالشی میریم اکاجونو شیپالنگو میدونیم اکما سیلکه فرق کنم چون ما نه ایفیرم بگیم این روز هردیم اکاجونو همه تو مخشوش کنم دیر کردیم روستی خانه مهمون بود پدر اومده بود پدر بگیم اکای گر غذا پرتوف از روش میمونه سادوش اکای جلاجون خیلی 300 رو بدونین شد نه میریم اکاجونو هم اکثر شون شده نه او اکای گر خشون شیپالنگو هم اکثر شون شده نه زنده باشیم اکا چرا گیریم چرا گیریم تا اون قبل نه چرا اکا در پاس میکنیست نه اکا گیر بوا که نه ایخ اتدام اگه سی کدن دو چو قبل اکا گیر جانگل دو چو اکا جلو 300 داشتی ساعت دیگه دومشه نه پرایل اکا تو جدین اکتا میریم اکا جون هم اکثر شون نه داده و ناو سی کم اکا جون ناو افیسن اکا گیر سه و شش اکتا میریم اکا گیر سه و شش میریم اکا جونو میدونیم شیپالان رقم یک پنج اکا جونو رقم میکن شیدن میریم دالشی یه زنده باشی زنده و سلامت باشن اکا جون ما او میگه میریم شیپالانگو میدونیم اکا جون رقم میگه بوزه سر میکن شیدن بوزه سر میکنیم هم اکا سخ شون اکا جونو او نه نر تومی شیره نر او اکا جمشید جون سلام علیکم شما اکا شما دی هم اکا سخ شون اکا جونو زنده و شیره هم اکا سخ شون اکا جونو میدونیم رقم میگیریم اکا جمشید چول شیره سلامتی شکر اکا جون رقم یک پنج ستوی گوشتی یپو یک پنج خولی اکا جونو زنده و شکر جمشه زنده و سربلند و شکر می داشتی اومه جون پنج اگیرتای اکا جمشه یک کک سیگده اکا جمشه رقم یک گاب نیست میم اکا جون راکتا میکنه بوزد سال میکنه شیرنا اومه جون براد اکا روی میکنه شیرنا راکتا میکنیم اکا تو جون شیپانه راکتا میکنیم انا بو کیای اکا جمشه جون راکتا میکنیم اکا جوان خیلی سالش سال دیگه دونا می داشتی گاب نیست اکا جون گاب نیست من جا باید و دونده سلکه پافتن یوشته بیا فیلو گار شوان شیرنا
Akay ölücü now hama pırşı şey now hama pırşı now firma sağlam hama pırşı. Akay ölücü öz besu bafkin baca hemi xorakay panç xolu meşa şey ne ya kas sadrul paftay. Barı buziş sadrul paftay. Gel sakadon akay o çabına esir hiç kadar o çale sakay ölücü. Daha biraz storm bir yapıracağız ne. Tamam akay ölücü öz mesela kartı şey falan kay bozacağız sar mekineyim. Xela davam girse gibi de ki benim bozum mekineyim bu. Mezin davuşa komedi dalşı. Tamam arkadaşlar şöyle nazinde olsa bana hoşum man okuyam da. Bale bunu kayda. Ey kalyum tamam. Ya gayet canşocun tamam. Merin. Arkay canşey. Arkam yak umacun arkay pameri. Akalyum adimi. Çıkımışım adimi raketa. Maz bir bang medro kiro kara. Arkay gir hazır roy kadar. Merin. Arkay canşocun xı dışar oluyor. Kalyum süreci merin. Süreci silah katmeri. Bale şey falan Süreci silah katmeri. Akurat tutamar bekleyin beni dağılışayım. Tamam arkadaşlar şöyle nazinde o şakacı bak. دوست اون باشه که گیر دست دوست در پرشانی ها و در درماندگی بریم اکورد تو سوار میکنیم تو در کدوم او همین سه میریم اکای گرگ سه و شش اکای گرگ گریم میری دالشی tamam اکای جانشجان devam etmeye dağılışi او زنده و سربلند باشیم کنیم هم اکثر شما این توتمون این دوستان رو گمه کنید دوستانی مهربان و باشیم در جهان به دوست بودن مشکلات ها و کار کسان رو گمه کنید Olmadı arkadaşlar اینجا شده نه arkadaşlar. Ben dalış hem aksar şu an o. Bunda o sarbalandı konu bol boşu yine dalış. Au, hey ne yapmış ya? Ve can şey falan. Yok ve can gibi arkadaşlar. O saatler John'un da ne? Gancina bunu periyot. Nasıl dalış? Evet. Akay gör. Ne sal arkadaşlar. Sad dinanga doşi. Akay calo çer falan. Sadrın akacağım. Akal çocuğun çoğursal akacağım. Akal canşacağım. Rakıtta mekin şeyler. Etoy sadrın digan böyle ona omecon olduğuna. Ne dalşı. Omecon bir asan o. Ragnomer pedo tüye bıraktım. Bakami se biz çor bisyak panç bisyak şaş elina doza akami haf bisyak akami yak 11 رقم 2 20 arkadaşlarım ben bisyak varamıdır şey palango da sabırlı. Şöyle ne merhamet var da sabırlı şey palango kura var da bir var işte rakami çor panç haf benim akıl var da sabırlı şöyle ne soygu rakam merhamet var bir şey. Xoliş ha gamle takacağım. Okey olacak xoliş ayxı. Meri. Akıl maksat şu akıl canşı rakam coştadır orada. Meri dalşı. Akıl canşı rakam yakın. Akay to du akay jalo jome takajom akay gurga se o shasha me dur akay na presa kha se o shasha akay akay jalo da rakami 2 meri akay gurga hanje se o shasha dur nu na akajom meri akay gurga o mege ham aksar shasha me dur akajom ya glaki me zan shona ya glaki na ilk toz kambiyan da uzun shona meri au kadın da o şah hazır da sadrubun Akami çoğu nişonluğu akami paymenir. Hamada bu duri hamada peşleri zindan sabahını onu bol düşün ve cangir davşıklarım var. Gavmet akar dalacağım gavmet. Büyük arkadaş atmakayım. Gavmet akar gül gavmet şeyler atmayı. Ham aksat sana kadar en naton şey falan zindan sarbalandı. Onu bol düşün. Akor yaklar kimeden şerina yaklar kimeden emedik. Akar oluyacağım mesela bakayım adamı konakan kurma şaka akar panj nazdan ha. من در اکانت همین چون نشون اخم پامیر هم در بود ولی هم در تشتری من دانش ورش میش او زنده و شکوی ما من اکای جمشید اخم یک شی پرانجام صد می پارتم اکای گیر اخمی 36 500 دیگر رقمی ده اکای جلود صد می پارتم شینر تمام این درسی اکای جلود جوش کردم اکای جمشید 400 پارت رقم 300 دیگرش
Akay Jalod 1000 پارتای میمونش 900 رو دیگه شد. Akay Jamshed 300 Akay Gir Xtamodak 500 Akay Jalod Xtamodak 900 دیگه بریم دالشی هم اقصاق شما کردن رو میدون رکمه رو رکمه بریم Akay Jalod جمعه Akay Jamshed جمعه شرینا Akay هم اقصاق شما شرینا Akay Jalod Akay Jamshed نکردن کافون Akay Jamshed همجا Akay Jamshed رو بریم 5 5 20 6 6 10 7 7 20 1 1 20 2 2 11 3 3 22 4 4 20 Akademi bu rakam mesela ki o şagene daha şey rakam için hem da bu goli hem da taşları umejon brati pasto au megeme şuna hem aksak şuna akademi zinda Karbala moşen ne yapın şuna dost on moşi ya da dost da paylaşımı da dalındaki pas akay olunca hamca akay olin akay olunca hamca şeyler rakam ise de rakam çoğumayın bu mejon dobro pajalo pası var 2 gram böyle Akay olunca rakam 5 akay şeyler rakam kendine dalşı هم اکثر شون شده رقم میسه در رقم چومه همون بگیم اکای تجوری ولی نشه شینا من دارشی رقم میسه در رقم ولی نشه شینا سه و بیتیدان من دارشی اکای گرگ شی پران اختیامنا 1500 رو دیگر 500 رو شی اکای جلو شی پران 700 رو دیگر اکای تجوری شی پران 300 رو دیگر اکای جمشه شی پران 200 رو دیگر اکای من دارشی اکای اونجا رقم کنی Akay oğlum coğuşu pavagrakayım pavag akacon aştameyim. Akacon hama tombakış kam tabdir kadim fam kişilakayım. Me daşi bu me cangim şey paran ta sahara. Au mege meyim. Yaksanda kunet gul. Yaksanda kunet gul. Yaksanda kunet gul da vidan dana tasakka. Ekhun kamiyon tamon sakka. Yaksanda kunet gul. Yaksanda kunet gul. Akay ölünce kişi akacağım ma. Bali akay ölünce akay 5 akay şene akay akacağım. 5 akay akacağım. Merim. Akacağım hem aksak şu akay salim ucu şuma şene akay ölünce mi partner şey falan boza bani akacağım. 5 akay akacağım. Merim danşı. Mayala do dönüyor partner silkan bu bak çok duran bu ki boza. Akay ölünce 500 partner 400 digar. Merim danşı. Akay ölünce 500 partner 400 digar şene. Merim akay salim au şuma şene zinda و şakalı merim. Akay Asya salam aleyküm benim rakamı çoğu. Çoğu. Bistiyar. Akay önce rakam 5. 5. 20. Hem aksak şun şey pardon şaş. Şaş bistede. Akay salim şu an dakika rakam 7. Da. Yak. Rakam yak. 20. Rakam 2. Rakam 2. Bistiyar. 3. Rakam 3 şerena. Bistede. Akadunu varan ödülü şerena 300 marhama. هم اکر اصلا شوش پالانگو هم اکثر شون کدوم باران رو 300 میریم اکو باش رقمی 3 و رقمی 6 کو اکوی 300 مرحمه رقمی 6 نشون رقمی 7 میشه اکای جلود رقمی 2 میری دالشی اکوز مرحمه سوی اکای جامشد رقمی 1 اکای جامشد رقمی 1 چور پاس گاب نیست میری رقمی 7 اکای سالم 5 رقم گاب نیست اخیر گوز کسون بعد پاس 7 چور پاس گاب میری اکای چور اکای سبزالی اکای سبزالی رقم شو اکای 300 می پارتویم بریم اکای اونجا رقم 5 اکای اونجا رقم 5 میریم اکای سلیمو 7 تا بنویس اکای سلیمو 7 تا شینا اکای بازو 7 تا گیرتا اکای بازو شو اکای میریم هم اکثر شو اکای سلیمو جو 5 اگه تو بگیر شینا اکای سبزالی رقم هم شینا میریم اکای هم اکثر شو پاهانو زنده و سلامت باشه او میگن خوشحالی
برزاب اکا شما دی نره داشی زنده و شکوی اکا سبزاری جون 300 روبه پاتوشه نه اکا جون یک لاکی بزن شده نه کن التماس اکا جون یک لاکی بزن اشتر نه سالگی میدونم که مثلا آدم هست در لاکو نره اکا سلیم جون زدم بیا اکا جون 5 تا سوی بگیر دو شامل است اکا جون خورشم خون تو شینا بریم رقمی هفت هم اکثر شما کدوم زنده و شیرنا اکثر بعضا سوزی خوی شیرنا سلامتی و سوز میگه باشه شما خوب کنیم باید محکم شدی اکثر جلوت شیرپلنگ اکثر جلوت شیرپلنگ خیلی پارتای 400 روبل باش کنیم ولی اکثر جمشید 400 پارتی انا 300 روبل دیگه دارم کجون اکثر جمشید اکثر جلوت کتام شیرپلنگ 700 و 400 روبل دیگه شیرنا شما در کجا اکای سبزالی او اکای اولیمجون شیرپلنگ ختمونه 100 روبل دیگه اکای برزوب 1002 شیرنا ختمونه 700 روبل دیگه پراوین اکای برزوب جون ولی اکو کدوم از 1800 اوشا اکای سالم و شیرپلنگ 500 مگه کجا ما چندم اکای سالم و دواره هم سویبوش درم شیرنا افیرا پیش اکای سالم جون افیرا پیش کن انا اکای سالم 500 شیرنا اکای سالم 500 اکای ما ولی هم اکثر شو اکای سبزالی اومدی اکای جمشید اومدی میکفای من رقمی هفت کس میزن او شاشیرونه 1800 روبل اکای جمشید اکای سبزالی همجای شیرونه بکفون میشه که جمعی ما اکای جمشید همجای می رقمی هفت اکای سبزالی همجای شیرونه رقمی هفت 21 رقمی یک اکای جمشید یک 21 رقمی دو 20 سه رقمی سه 30 4 رقمی 4 21 5 رقم 5 20 6 رقم 6 20 اکو بو رقم 20 رو پرده کنم تا ایست دو بسان شما او شما رقم 20 رو رقم 4 همه در بودو اکو اگه او شاشه نه او ای اکو یک لکی زن شده نه یک لکی زن کن بید ای زنده و سربلن و شکل ما هم اکثر شن شیپالنگو ای نه کمی شیپالنگو زنده و شکل میری درچی سه زن رقم 4 هم شده نه بسان بودم اکای وارزو رقم میگه دوازی پلاسه میگه کنیم من دالشی اکای چودان گاوری اکای وارزو رقم میگه دوازی پلاسه میگه شینا نگید اکای سالم میکنه دو تمام اکای وارزو داشته من دالشی اکای جون هم اکثر شون اکای سالم جو خوری شاید نوبت اکای جون صاحب میکنه من دالشی زنده و شاکر ما هم اکثر شون من اکای گرگ 1500 دوشی جمع 1800 1500 جمع 1800 3300 3100 روبل دیگه دونا اکای جلاجون رقمی درا پاس اکای ما بوشی 300 دیگه دونا اکای تجدید جون 200 روبل دیگه دونا اکای جمشید 200 روبل دیگه دونا اکای اولونیون شیپاران او دونا من داشت بعد اکای تجدید جون هفت اکتا شینا میریم رقمی 4 شیپاران دو رقمی 4 12 5 رقمی 5 30 6 رقمی 6 20 7 رقمی 7 10 1 رقمی 1 11 2 رقمی 2 21 3 رقمی 3 22 5 رو شاکه واسیده میره درس رقمی 6 ای نقل میشه شیپالنگو زنده و شکوی ما هم اکثر شمادیم دوستان آینه یک دیگر میگیم میریم اکادونو هم اکثر شمادیم ای نقل میشه هر که ما رو یاد کرد از عمر و دور بود میریم در شیپالنگو میریم در باش میشی ای زنده و شکوی ما زنده و سرمند و تنابود و شین هم اکثر شمادیم او میگیم میشه شیپالنگو او میگیم 5006 میشه شیرین زنده و سربلند و شکوی میریم در شی 7 درجه گرم رکه تو اینجا 7 اکتا شیرین میریم میریم اما که کدونه ما که باشه گلیت تریزه رزه که سایمون خوش میجوش رزه
Akay gir da 1900. Akay Jalol Şeypalan 200. Akay Tocudin Şeypalan 100. Akay Camşed Şeypalan ana 100. Akay Olunjo Şeypalan Ovli 500. Akay Vardov Şeypalan Akademi رقم 600 و 500 رو دیگه دون اکادمی من میره درچی رقم 6 6 20 7 اکای توجیدی مرقمی 7 22 رقم 1 اکای جمشید مرقمی 1 22 رقم 2 رقم 2 11 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 10 اکادمی 22 22 که جمع میکنیم وارم بدون مرحمه 300 شده Akoj varadrom marhama sesali varam edron akay gel bitagaki mara na priza dur varam ki telefon da kısa gelmedi. Maraş rakami haftaya au mele gangina boni pa peş megen şey parango şaş se de pan verin. Akay gel rakami şaş se akay oluncu rakami pan akay varzo akademi man rakami de ona pa peş. Akay jalod rakami çor. Akay jalod rakami çor. Mere akademi kazanırsa o şu an hazır 800 dur bu. زنده و شکوه یک لایکی میده شیطانه و یک لایکی میده میره رقم هم میشه رقم یک میره 7 برمیانشکنی گفت 10 دادم که رقم یک پود فیلم من میان تمش کنم گفت من میان تمش کنم او زنده و شکوه من هم اکثر شماره نه کنیم او بگه میریم دوست اون ملچکی گیره دست دوست در پریشانی و در درموندگی نره جانانا با همون شدن سکر میگه وقتی گلی با همون شدن سکر میگه دستی اکوی یک لایکی میده شده نه اکوی ما هم اکثر شماره زنده و سربلنده خانواباد داشتیم رقم 7 رقم یک میره شده این 7 میشده رقم یک میره ما با شما ها نه فخر رو هم جسمن اکر جمع شده دیگه شاه رو ساعت خوبه اکر جمع اکر گیر رقم 6 اکر گیر 2300 دیگه رقم 5 اکر اولینجون 100 دیگه رقم 2 اکر وارزوی خداوی 100 دیگه رقم 4 اکر جمشید شیپالان اکر جلود اکر جلوجو 100 میپره اکر جلود انجا میکرفونمش اوه زنده باشه میرم درس اکر جلود همجا کجا میریم رقم 1 20 اکر جلود همجا تمام رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 میلیون 21 اینجا کدوم 21 ما 21 شما اینا 21 در که رقم 6 میلیون تا 22 رقم 7 بریم من درش اوشن تگرگا او بگیم اکادون یک لایکی میذارم من درش اکای جلوجون پاسور شده رقم 4 رقم 4 جواب اکای جلوجون خطوگران کجون شما شنا زنده باشه کجون او بگیم بریم اوشا ولی اوشا یه شکل اکادون رقم 4 مون خلوشی شده اکای رقمی مرحمه رقم 4 خلی شده زنده و سربلند و شکل ولی اینجا رقم 4 جواب رقم اینجا رقم 5 رقم دمشی زنده و شده محمد رقمی اکای سالم فهمی جایی بخشی اکای اونجا صاحب میکردن اکای سالم دامی جایی اکای 500 پاتایا شده تمام اکای سالم اونجا چون اکای میره دیوار شکای گل 2300 دوش میریم یک اکای دامی جایی اکای اونجا بخشش اینا 2300 جمع 1800 4100 3900 دیگر نمیکرد اکای جلو شما اکای سالمو اکای سالمو شیپاران رقمی 4 اکاجون 500 پاپ بودی 400 دیگه میشه نه میریم اکای توجینجون شیپاران او میشه 100 اکای جمشید شیپاران او میشه شینا اکای اولینجون 100 دیگه اون اکای واردو 100 دیگه من داشت توغرا اکای جالوجون 100 خود اکاجون 1000 اما شینا بالا دیگه اکاجون میریم یک کفون شیپاران هم در بود ولی هم پیشتر رقمی 7 22 1 شما اکای جالوجون رقم 1
11 10 20 3 11 4 13 5 20 6 20 arkadaş Salimov o şavakı raqami 5 بریم بریم درش هم اکثر شدن زنده و سربلند خانواده باشیم او شوکر سلیم فامیل اکثر سلیم شش نفر یکم بودن در کانال بزرگ کارت داده بعد جمعی اش هزلگی بریم 14 اکثر پام اکادمی یک لایکی بزنید پاپتون تمام اکثر تو دیجو شدن پاپتونشو پاپتون بکنید یک پاپتون اکثر جمعشجو بودگیش یک پاپتون تا سهارا öyle davranış ha اکثر شماره اکثر بازوجو آو میگن شدن چرا که kapıdan buz mekanizden zil kullanma mekanizması vardı. Ve onu o peş mekanizması. Arkadaşlar gir şey falan ise azora hafsa. Arkadaşlar salim şey falan canım saç çorsa doşi. Arkadaşlar tecrübeli hareket. Arkadaşlar camşacı şey falan hareket. Arkadaşlar öyle yok o. Arkadaşlar vardı o ve daşi. Arkadaşlar partiden bu kafanı şöyle Zavodi روشنه میریم 5 5 11 6 6 10 ها اکر جمشه şey falan çorsal part şeyler 300 روبل دیگه اونا میره درشی اکر توجیدین 500 پارتی çorsal دیگه اونا میره درشی اکر میاف اکر توجیدین اکر میاف هاف 20 یک اکر جمشه اکر یک 20 اکر میده اکر میده 10 اکر میسه اکر میسه 21 اکر میچور اکر میچور 21 21 varamıdır şey palanı var hava da sadurli. Akacını ham aksar şu mesela hamı kolmeşan bozum ekneyim. Pasa. Akay olucu poli pasa kacım benim. Varaş agar rakam haf rakami se rakami çor benim. Dü pas. Akay camşa rakam yak. Akay gül rakam şaş benim. Akay gül rakam şaş. Akay bazıcı poli pas akay olucu poli pas kaşırın rakam tuna. Ako du panç holimuysa akım agam badi ya bir şey silka şafa kema silka na palta başka durmadan bir kırış da bu. Benim dine na bir ki mardımız çoğumu xoğuyum. Ek mo xoğunesin. Akay rasa du panç hole akacım davare di sadurla. Da buzi prafan hole akay svagasi ameri. Akay rasa du panç hole şey falan davare di sadurla. Da buzi prafan hole ak. Benim akacım ham aksa şu şeyden zinde o şey. Dramatey. Ha akay jamşa rakamı davare bu da kacamşa çevna. Davare bu mu? Pan o khola şey falan go. Akay pan kholi ya ho. Ta da mes. Şey falan go akay pan kholi ya. Haf nişon akam yak mereyim. Au ta akay jamşa ya kuda akay bu can. Kalay tu katiş. Zindar karbala o şaka. Bunu ben hava kısa sonra çevna. Ben ne yapayım ko? Medra ko rakamı var hava akay pan kholi ya. یک دو سه من دالشی اکای جمشجو اکام یک دیام تماده گام بس اکاجو لیمون بوشی دارم بهتون صد دیگه پانتوشی نه اکام شش اکای گرگ 350 دیگه مثلا 700 میلی اکو رقم 5 در بودی پاسور خولن مرحمت اکو رقمی بوشو میگیریم میکروفون شوی پلنگو من دالشی یک تمام پاسور 5 اکای تجلی میلی اکای جمشجو همجا bu kafamız با می پارتوشی نه اکای جمشجو همجا شینا اکاجونو هم مکسر شون شی پلنگو Gablet aka gablet aka diyor. Omeri. Yak. Yak. Yozda. De. Biz. Akam ise. Biz. Akam çor akay salim film var. Akam çor. 22. Akam pan. Akam şaş. Da. Akam haf. Haf.
22 Akko varamedon şey parango Akadonu varaşa şerina Büyük hazırlı pansarlı vereyim. Akadonu varaşa pansarlı varaşa rakamı çoğu rakamı haf. Benim pansarlı marhamat. Odamı ben aymarcın ham aksar şerina zinda o şakacını vakay cavşa rakam yakıdı. Akay gır davara pansarlı har rakamı tadı ve atış rakacım. Cevap et akay gırcım. Akay gır cevap eteyim. تو akay gır rakacak kartı kaçar megeyim. Yani akay gır hardışa durumu atış şerina cevap takacım. Harika. Tamam arkadaşlar. Akşam payımı kan kolibun kolimesta. Merim. Hamada bul bolin hamada peşler sayıyor şans duramadı buldu. O işte arkadaşlar canım çocuğum hazır sab. Ne parto şeyine arkadaşlar kul dolu kaç şey falan diyor. Merim zinda olsa bana şu çoğu nişanlar pan kolay aşağı. Au. Begin merim şeyine au begin. Ne ya şamed dur arkadaşlar gördü takime şabli. Aganam pırsı muhi. zinda olsa koyma. توتاونه دوستان گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان دوست بودن مشکلات ها و کنید کسان گم نکنید او مگه من شیطان او مگه زنده باشین شیرون سرش رفت یک دسته چور سرش رفت یک دسته چور یک دسته چور یک دسته میدارد Akay Jamşajon 1100 raket Akay Gülşeh parası 1500 doshi 2500 Akay Jamşah yakın 1000 kadar 400 rubl دیگهش میمونه میریم درش Akay جانو Akay Gül سه دوانی 1000 rubl که کدام از آش شده نه او Akay چیش نکرد Akay Gül سلام جون وارش شیپان رقم دواره Akay جون رقم دواره Akay جون میریم Akay Gül جون Akay Jamşah جون şey نه میریم Akay جون میدونیم شیپان گو میدرویم Avaka. Rakam 5 خورده شده نه. دوونیم از avaka. یک نون خوره 1000 و یک بود. 4 رقم دو سه رقم شده میشه نه. بریم. رقم 5 پدنرات خوریه. Akay Salim و افیرا پیش میکنه شده نه. نکه کنه شده گام نیست بریم. رقم 6 هم اکثر شده کنه رقم 6 20 هاف هاف 22 یک رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 با 22 با وارد شیپارانگو 1200 شیپارانگو 1200 با همون 4 ها اینو خاف میکنید و رقم 1 میرید از طریق کارتون من ها میرید اکادون با وارد 7 رقم 4 میرید کو اکادون کمی داشته اینا میریم اکادون و اکاد جانشی هر در رقم شده میدونم میرید دارچی اکاد جانشی رقم 1 2 میرید دارچی او Akay gırg sevuşar. Akay jamşe rakam yak dı akay gırg rakam sevuşar. Ne baş oronjum yakay tan dur bas yok şerina. Merin. Zinde boşen şey falan go merin dansi. Ay rakam yak merin do. Akay jamşe که kartı tam kartı. Hava diye baloş komedine ve okuyla soz meşava. Akay jamşe. Bugün kartı tam kartı. Hava diye baloş komedine ve soz meşava.
برن اخشای پلنگو اکای انا سلیمو خاطر رقم یا فگوسی برو خیلی اکای قطیش کنم اکای سلیم خاطر رقم یا فگوسی یا کیم حضوری برو خیلی اکای توجی اکای شو خاطر برو فگوسی بزن تاثیر بزن تانک بریم گنجی نبولا پیش هفت چون من اسمی کاندیاش نه برات کارت شد برای کلمه بیگ شد بگم چند تا میگم اسمی میرین ما هفت چون اوکی بود اکای توجی هفت چون اوکی رقم یک میشه پلنگو هفت نشون میده پیش درام یک دو سه تمام درسی اکای جمشید جون کشف سگدا بو 1800 2400 میشه 2000 رو میکنه جون اکای جمشید 2000 اکای گر 100 روبل دیگه دون اکا میرین درسی او اکای لطفی جون سلام علیکم خوش آمد اکا جون زنده باشین 6 سه اوکی ده میرین 2500 جمعی 1200 جمعی 1200 جمعی 1200 جمعی 6100 سوال بگیرش میرین درسی نه بونگا 1500 جمعی 1200 جمعی 1200 جمعی 1200 جمعی 6100 میرین درسی دنگت دیدی هنوز دیدی او چه کاری سر هیچ چیز پروسس دیگه بده او لکه جمشید جون بیام میکروفون شیرین لکه جمشید 2000 رو کنه آوشتیم بریم هم اکثر شو کدونه ما زنده و سلبانا موشه اکی اومد میکروفون شیر پلنگو کاش دادن او شاشه پلنگو من درش رقمی یک اکی جمشید دیمو یک 22 رقمی 2 10 سه رقمی 3 11 رقمی 4 30 رقمی 6 میون 28 کسانه 20 رقمی 7 10 اکا بو رقمی 4 اکا سانه او شاشه از سانی کارتون بدجان 22 ده من 4 با 13 او شاشه اکا میون 28 کسان گفتم 22 درسی نه رقمی 6 سه میون 6 کس اکا لیتینگ بلین دیدی اکا جانشون اکا جانشون تا کرو وقتا نشته ده آن کلاب شه شده دو مکتس اگه ده آن اکا سانه او شاشه ده از او شمته ده اکا جانشید ها اکا گلجون 3 6 هفتمش هم میرین اوشا هزار تا اکا توجین تویست اکا توجین ده حوز به شاشه پرنگو اون مختمش بوی دادن ده اولی اکا جانشید او مختش اگه میره اکا دونو زنده و شکو یک لایک میدن شه پرنگو یک لایک میدن میدرس هم اکسر شدیم هم اکا شده 4000 اکا پار میرین زنده و شکوی ما از بودینگر جو میلیونی بگیری میره درسی اکا لیتینگ 4 داره صداو داره گرده عروس بوم شه چی Adamı yakın da Joy Lux zaten Joy Mo kamar. Aloma de Salmeri. Akay giriş yapan sade parti. Akay Salim 900 şakajon cami 5000 saç mekanın 6000 5000 sal akay Salim. Akay tujin rakam yap 400 rakam 75 توی 1200 دیگر مکان akay جامشه شیپانان آبدی کم سرکار 2000 yapar akay جامشه Tamam akay Salim da WhatsApp ne zaten hoz dakika bekleşene. Ho akay جامشه 1800 دیگر ماشینا میرین دارشی akay اولینجون نستایی akay رقمی 2 نستایی akay جامشه رقمی که درگی تگر که توجی رقمی 75 akay سالم رقمی 4 akay گرش رقم 6 میرین دارشی گامل akay سالم جون گامل شنا من حوز شپانه پاتون akay 5 30 6 6 سدا هاف 20 یک 20 2 رقمی 2 30 رقمی 3 12 رقمی 4 22 شاش رقمی 7 بریم
شش و سه تا 10,000 اوشا میگه اکر او میگه شیپالانگو اکر میگه اوشا اکر میگه درسی هم اکثر شد شیپالانگو زنده و سربلند و خانوابه شد توی در این خانه و بوان شده دست رقمی ها همه دا بود بودی همه پشتره اکادمی من چیگه پای اکر بیان سه سیلم میون شما شما میرم اکر جمع شده شده سه سیلم میون شما شما میرم درسی زنده و شکوی ما هم اکثر شده شش زن رقمی هفت رفتیم اکو از این لایک پاستاف یوتیگه خوب Если не жалко, ага. Öğretici kalıyor. Rakam mişa işte akay gırg. Akay gırg 300 اونا. Akay salim şey paran 5800 اونا. Akay tözün şey paran hazır oldu اونا. Akay camşucu hazır 600 دیگه اونا. Benim daha şey. Akay uftaki pul mən pardon. Tamam akay pul tay pardon nomu tonlaka şeyler. Akay salim ucan nomu tonlaka şeyler. Akay racab salam aleyküm. Xuşum alakacım. Au megey verim. Ha. Ha, 11 اکای سالم خوشم کنم رقم یا اکای مو 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 4 21 رقم 5 رقم 5 میشه اکادیون ما 10 ها سال پیش اکادیون رقم 6 6 20 اکادیون ما وارش شی پلنگو وارش شی پلنگو رقمی یک رقم 4 میدونیم شی پلنگو 300 مرحمت زنده و شکریان بدونه شپرانگو اکای جامشه شده رقم یک چور دارا ککجون یک کلاسی چور اکا اکای تجین رقم هاف اکای جامشه رقم دو اکای گرد رقم 6 رقم 3 5 دواره خوله شپرانگو رقم 5 دواره خوله اکای رجبجون رقم 5 دواره 300 بلان نداره شده اکاجون ما 5 دواره اکای رجب رقم 5 هم اکای رجب 5 اکای شده راکت هم میکنیم بریم اکاجون هم اکثر شون شده زنده و شکو او میگیم بریم همین جان تو نگاه دارم پرفت پلوش هم مونه پلوش نه سلام دشان بسید ایپلینا الیپان پلماکن پارتیمون 5000 شب Arkadaş salim benim ehsana bir şey ne? Arkadaş salim benim ehsana bir şey falan. Ne diyeyim? Hem aksar şey falan yok. Zindan sarbalan ve konu bol şey kuyu dani konu bu boğaz şava. Tanrı Ha arkadaş çocuğun pan şagir arkadaş racabcı pan şagir tanrı selam aleyküm. Ve kalkın. Arkadaş magazin şu şeyler zindan sarbalan ve şakacın bile aklı zavu. Ve daha arkadaş salim o nom ehsana bırakacağım. Yani نشون در رقم دو میشه اکا 5000 اگه 600 تومن شده شما 5000 شی کور در زمین زده وقتی بریم اکا توجین 75 75 توجین که 400 رو دیگه نمیشه نه رقم میده اکا جمشیدون اکا جمشیدون 1300 رو دیگه اونا اکا گیر رقمش 600 که 300 نپارتیم بریم دارشی اکا رقم نه بچه اکا سلیمی و اکا رجبه رقم 7 رو بهش گیر تشه هر 500 پاس اگر جلو 500 از داشت کنه در بودی فرانسوی خودشون می‌دونید که بریم کاس میزه شدون 1800 او شو اگر جلو 7 تا صبح بیش 5 صبح بیش گیتا کجا بریم اوکی رقمی 2 2 بسیار رقمی 3 3 10 رقمی 4 رقمی 4 هم اکثر شما کجا ما 10 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6
20 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 22 یک گوشان رقمی 2 میشه پارانگو اکای ساما جمشید او شاشرنال نیموجی بیتن اکای جمشید نیموجی بیت hiç tane çiğ tane çakacağım şey beni dersi. O şan akşam yak beni dersi. Hem akşam şey şeyler. Zindan olsa şey falan zindan sana bana konu bu şey. Yak saat yak diye ona şey. Hakan Ahmet Hasan okuşan arkadaşlar çağırdı Hakan. Bozi saldırılar şey falan diyorum. Bozi saldırılar şeyler. Benim ya sen Hakan demeyin. O okey. Hakan gül paftör Hakan bir sevuşar. Hakan gül Hakan bir sevuşar paftör Hakan. Benim daha şarkı من مقصد شد که گل اخم میشه پاپا جون اکل سالم و شیپاران 700 دیگه اونا اکل تجدید شیپاران 200 دیگه اونا چند تا شده باشه یکم و چه اکل جواب جون بریم اکل جمشید 1300 دو شکل جون میمتا 2000 نصفش 1300 جمعی 1800 داشت 1300 جمعی 1800 3100 2900 دیگه اونا بریم اکل گل جواب شکل جون 500 پنتاکل گل پاسپورت شکل گل بریم رقمی 2 2 22 3 رقمی 3 20 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 11 اکو برای در رقمی 2 رقمی 4 برای کرد اکو هم اکثر شده پرانگو این نرخون بینم میچی بریم دو چهار برای اکو برادر ما اکای گل سه و شش پافتون میگم اکا همه پارتیم 1100 رو میکافون میشینا بریم اکای جامشه رقم 1 اکای جامشه رقم 1 اکای گل جور اکتا میکه میکافون میش زیاد میکنه جون اکای توجیه اگر رقم تمام دو شینا پارتستون میبینم اکا جون ما اکای گل جون ساده پارتمش سادگانه خطوره میریم اکای توجیدین هفت واره 5 پاس هفت دواره 5 پاس اکای رجب 5 میگیر اکای رجب بینم اکای توجیدین اوز اکای توجید اکای رجب زوج اکای میسای جون ناگیره گاب نیست اکای رجب 5 بتون چیرنار اکای توجیدین اکای 5 اکای هفت تویز اکای رجب اکای 5 میگیر اکای ناگیره اکای میسای بتون اکای میس هفت اگه اکای توجیدین جون هفت اختار اکای توجیدین هفت اختار 5 اکای میسای جون اکای 5 میگیر دواره 300 رو باشیدن بریم اکو کادو بزن 1800 رو اکش اکای میسای بگیرم اکای میسای اکای 5 میگیر شینا هم اکثر شون شکلانو زنده و شکلو می داشتی او میگیم اکای میسای 5 میگیر شینا 5 خولی مونده تا شکلانو اکای 5 خولی مونده تا کدنو بریم 5 دواره 300 خولی ها چندی 300 روبل اکای میسای 300 روبل شینا زنده باشن شیرنا هم اکثر شادیم روز آن باشد که گیر دست دوز در پریشانی و در درماندگی او میگیم بریم شکلانو هم اکثر شیرنا مل در رقمی دو نشانه رقم 3 میلیمون 3 4 رقم میسه جوانه من داشتم اکثر از وجود همین فرقی که گریج شما که یک سه وقت میکشم باید رو میکشه نه بریم 10 بروز اکثر از 5 میگه که 5 میگه شینا اکثر گیر رقم 3 و 6 اکثر گیر 100 دیگه پارت شینا بریم رقم اکثر جمع شد 2600 گم جون رقم نه اکثر تو جنجو 100 پارت تمام بریم اکثر هم اکثر شون زنده و سربلند خانواده بشین بریم هیچ kadar کمی جون هیچ kadar şeyler جوانات دکی بگی şeyler اکه یک سوال میشه کوش موج داد کنه ما اکه مکه اکه توجیه نمیشه şeyler اکه میسمیم اکه توجیه نمیشه کجون همینجا میشیم رقم 3 3 22 4 4 20 6 6
10 7 11 1 رقمی 1 22 رقمی 2 10 700 برای شیرینان از سانی تارتو این 700 کمی در مرحمت شیپالانگو اکاجون مایله لکیمون بخدو یک چی گفتم یک بوره یک لگ مکم لکیمون بخیطا شیرینان میریم اکاجونی من رقمی 3 و رقمی 1 برای که 700 روبلی 7 دواره پاس میریم یا مکسر شون شیپالانگو زنده و سلامت بشین کوی برادر در 700 سویبو رقمو اکای سلیموف اکای 7 پاسا پایمون خوری بود اکای جامشه رقمی 2 شمه دروارده میریم اکای جامشه رقمی 2 اکای سلیموف 4 اکای گو رقمی 6 اکای تجینجون 100 روبل شیدن 100 روبل اکاجون میریم اکای رقمی 7 دواره خولی از شیپالانگو دواره 700 روبل هیچ کنیسا بگیر اکاجون من رقمی 7 دواره 700 روبل خولی اکای تجینجون پافتوری با دواره شیدن رقمو اکای تجینجون با دواره رقمو پافتور شیدن اکای سلیموف 4 دروارگی شیدن از 4 افتار تمام اکاجون ما گرد نیستن میریم اکای رقمی 7 دواره 700 روبل خولی از شیپالانگو اکای رقم کنیسا بگیر شیدن ای زنده باشه شیپالانگو هم اکثر شیپالانگو اکوی ما دوست اون باشه که گیره دست دوست در پریشانی و در درموندگی گام نیست اکای رجب همجا اکای رجب بود اکای رجب باید همین رقم نفع اکتر شیدن من داشتی 3 نیشونه از چون 7 مخوری ممکن شیدن من داشتی ای فیرا پیش اکای باید همین رقم نفع 3 نیشونه رقم چون 4 6 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 4 6 ای بلا یک گرفتن در کره بخورنش گرفتن 1 2 3 4 5 6 من داشت گابلیز اکای جامشه جون در اکام صدقه گل در بلو تریزه که سایواره 700 روبه گریف پول اکسیش بریزه اکای جامشه 2606 روبه 1100 روبه دیگر رقم 4 اکای سلیموف آقا میشیم اکای گل شیپان 604 اکتا چون ای تو 800 اکتا میریم هم اکای 1400 به جامی تو 1500 به یک جامی 700 جامی 3000 او کدوم از شیپان او شوا میره درش همه در بود بولی همه در پیشتر رقمی 4 رفتیم 4 اکای یک لکی میتونه شده رقمی 4 20 6 21 1 20 2 21 3 22 3 o şarkı aslanın tartı mana Alakay bu çoğumun Akay salim bu faktörü şeyler Benim akademi ma ham aksar şu şey falan hafma Bale Akademi kabul kılmıyor Gâmet akay salim bu çok şu an şeyler zinde o akademi ma verin Akor akami çoğan kolis şey falan men darşi Ama akay tojinjo ama o şarkı bir gamegin Akor medune şeyler Akay dur اکای اخمه چهار همگی شینا اکای 7 فقنی یا اکای اخمه یکمی 7 همگی شینا اکمی 7 اکای یا رقمی گفتم بچه‌ها دوش تا شینا بریم اکای اخمه جون جواب جون اکای دوش تا شینا اکای شوراجون اکای اخمه نگه اکای اخمه یکمی 7 همگی شینا چون اکای رجب فاشه پالانگو اکای گل شیپان انا 800 با می پارتی 3100 روبل دیگر اونا اکای سالنجون خشان شینا اکاجون بریم اکای رجب رقمی 4 اکای رجب رقمی 4 شیپان خطای اونا
400 روبل دیگر. اکر تاجدین شیپاران 800 پارچه کجان رقمی 5. رقم 5 نوت 600 روبل دیگر 100 روبل کجان. اکر جمشید جان 1700 روبل دیگر. تمام. بچه میگه اکر عزیز بگفتن تا هم گفتن اوکی آی بیاد میتونی اکر یا برو نه شیرین میگه پا اکر رقم 7 خوله شیرین اکر عجب رقم 7 اخیر شیرین می داشتی اکر عجب 7 و 4 اخیر کجون 300 روبل دیگر نکجون ما هم اکسب شد شما زنده سلام باشین اکو یک لایکی میزن شی پلنگو یک لایکی رقم 4 یک لایکی زن کوچیکا میشه رقم 4 20 5 رقم 5 شیرین 22 6 کجون رقم 6 12 7 رقم 7 شی پلنگو 10 یک کجون رقم 1 31 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شیرین 20 در اکادون ساعتها بور رقم 1 چون میون 22 شکافت او بگیم اکو یک لایکی بزن ایتیوت همون لایکو بوشه شیرین اما چه یک دونه لایک هم بخواه کجون ما جانون بها شده است بکنه میان اکاد جمشید اوشا رقم 1 هم میگه چی تاری شیرین سر میگه تاری کمی زنان اکاد جمشید میدارد یعنی رقم 2 میگه ما زنده و شکل ما هم اصلا شماره دوستان اویدن یک دیگر میگه میدارشید این نار کنه شیرین هم اصلا شماره زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شد لبگری جبگری لبگری دو میرم رقم 2 همه را بود بوری شیرین اوش شود تجانو من اوش شود اکجان موضوع صدبلک درم و کامنتر دو شیرین یعنی اکر گل شیپالنگ زچن گندگی 1900 اکر عجب 100 اکر تجنجون 500 اکر جمشیدون 2100 اکر جمشید او میگن شیروی نار چهل کیلو او بیوتون کم خودتون چی شیپالنگو رقمی ده سی رقمی سه 21 رقمی 4 نار اکر عجب 4 31 میون سش رقمی 5 21 رقمی 6 32 رقمی 7 21 رقمی 1 10 میون 31 80 رقمی 6 او شما شده بو میگن کی میون 31 اینا این روز میون شکنی در شیپالنگو ای نه تو میشه نه زنده باشه با خدا میدونم افیل بارما کشتیم دیشتیم بچه ها هم مدن افیل دستتون کار خلاص شدیم نه کجانو سر بشتم کلک او کجانو بیبان کشیدم برم کجانو از همین شانس دارم از همین حرف میدم همه در بود بولی همه در کشتر شدیم زنده و سربلند و خانواباد باشن توی در این خانه مبارک شد میگه من درچی لبگری جبگری لبگری لو لبگری جبگری لبگری لو برم همین شانس دارم از همین حرف میدم کجانو هم اکثر شما دارین میون چورش کردن میریم اکر گیر رقم 63 اکر گیر رقم 63 1300 بود دیگر اکر عجب شیپان 100 میپردم اکر جمشید شیپان 1900 دیگر من دارشی اکر تو اینجا شیپان 400 بود دیگر من دارشی میریم همه در بود بوری همه در پشتوی رقمی 7 شیرین 20 رقم 1 ششتک ریکم تمام اکجان 500 گردو شیرین رقم 1 12 رقم 2 22 رقم 3 10 رقم 4 شیپالنگو 20 رقم 5 شیرین 11 رقم 6 نمر 6 شیپالنگو 20 اکو بو رقم 2 و پیش اون میگم اکل تلویزیون اون میگم اکل گلجون اون میگم اکل جمشید همین جهت شیرین بخلو خط دام بزرگی و دمو زیک بشم
یا او پاو لیست که ما خوب همون شد در اونجا شده نه اکای تو جینجون شد پلنگو هم مکسر او میگیم دو تا رقم سمه شده نه نه تو اکادون ما زنده و سربلند موشه نه مکسر شده نه بدون ها نه اومد اکادون اکای راسته او زنده و شده اکای جمعه که میگه زنده اومد اکای جمعه شده اومد اصلا چخشق بخدا اودم از دیگه کشموی دیگه لودی دیگه به ترسی اکای راسته شما دیگه شد کدوم برای اکای جمع شده اوه تو داوره کلون نبود اکای جمع شده او برای کلون نبود اکای جمع شده بعدی برای 6000 سال اکای جمع شده 6000 سال بعد اکای شده اکای جمع رقمی 4 رقمی 4 زد اکای این نوا اکای گل زد برای بیاد tamam akacağımız budur akabilirim ta ki akacağım asabına estimam odamı o şeyden öte rakam konuşan mıdır şeyler ve akacağım şey ana budur efekt peş akacağım da YouTube akacağım veri kardeşim akay gülcan şey falan tahmin 2000 sadır دیگر şeyler akay racam şey falan tahmin 300 sadır دیگر akacağım akay tocidi şey falan tahmin 300 sadır دیگر akay camşıcı tahmin 2300 ruble دیگر verin dar şarkını ham aksam şey falan verin رقم 3 نام 3 22 رقم 4 20 رقم 5 شیرینار 20 رقم 6 شیر پلنگو 22 رقم 7 شیرینار 22 رقم 1 شیر پلنگو زرچه گندگی 20 رقم 2 گنگیرمون پریود 20 اکو اینو خیمه داریم برای صدوبلا اکو 2 3 6 7 برای اکادون 3 6 7 برای صدا مرحمت اکادون اکای توجیه رقم 5 اکای رجب رقم 4 اکای جمشیدون تی ازدست شیرینار اکای جمشید رقم 2 اینه که همیش آما نبودون دیگر جو عبود شدن شیرینار همیشه یخی کنم هی کشون عبود کدنده آیوده ولی دارش هم اکثر شو شیرینار زنده و شکدنو نه تومبین او مگه شیر پلنگو زنده و سربلند و خونه عبود بشین توی در این خونه مبارک شد ولی دارش رقمی 3 نشونه رقم 4 میری شیرینار زنده و سربلند باشین کو اکادون روز شبگین همیشه در استال عزیزترین کسی کی خیانت کرد شیرپلنگو در استال عزیزترین کسی کی خیانت کرد من رقم 3 در رقم 4 میری زنده و شکدون من این در کنه شیرینار ولی در شکست من او شا شیرپلنگو او شا میرم رقم 4 او 1200 او شا شیرینار اکای توجیدینجون در اکان سرکس 100 روبه استالز اکای 4 اکای رجب و شیرپلنگ در اکان سرکس 100 روبه گمونه اکای جمشیدون در اکان سرکس گب بین خون نیکون نیزده نفهم که با 1900 گمونه و اکادون من هم در بود بوری هم در پیشه اودمی که در تاجیکستان در ما سونو کرد در اینجا که 4 رقم 4 1200 شکر رقم 4 20 رقم 5 5 12 رقم 6 6 11 رقم 7 این اکای جمشید خوب رقم 7 20 با کی خوب بود رقم 1 1 20 اکای گل با وقت برو پیش پیر برو رقم 2 2 20 باشه چی گپ زمین 3 رقم 3 3 22 3 اوشا رقم 4 می اکو یک لکی میذاره شیرپلنگو 1200 اوشا اکای گل او میگیم شنو او میگیم گرم نیست کجا او میگیم شیرپلنگو هم اکثر شده زنده و سربلند و تو میبینی رقمو خورده بشن بوزی بکرد نزنم نه هم اکثر شده کجا رو باید 3000 رقم 4 میریم زنده و شیرینار هم اکثر شده کجا
Ana kime dalsa rakami çor. Hamada bul goli rafte dalsa. nar tomime akay gül 2100 döştümüşün 3000 2100 cami hazor 3100 rakam da buzi. Akay raja şefan 100 farz. Akay tujinjo akay jamşo şefan 1700. Ben dalş ham aksakşon şena rakami çor. Rakami çor. Sedama 5 20 شش 21 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 30 رقمی 3 22 4 باسه دم azad o şarkı ben dersi. Akay ki bana pıl parçalar tutuyorsun akayın küçücük şeyine. Bu rakam tutacağım. Akayın bu şeyine rakam kola rakam tutacağım. Akay تولیدینجا şeyler şu an şeyler akademi zinda sabara o şaka. Hazır ama toy bozu şakacağım. Si bomur. Ofis si normal akacağım şey. Si canım ila var. Çoğu zaman akay payme şeyler. Akay panç kola akay تولیدینجا şeyler şu an akacağım. Hazır ama toy bozu şakacağım ben dersi. او میگه akay rasa panç ben dersi. Tamam akay rasa diyor akay که şeyler ben dersi. Tamam aksa şu an şeyler. زنده و سربلند و شین 4000 رقم پایین بریم. ای نکنم اکر گل شیپالان دون ساعت اکر عجب شیپالان 400 یادمونه بریم. اکر توجیدین شیپالان yok şu an akacağım بریم. اکر اسیا اکر پایین اکر اکر جامشیدون شیپالان 1500 دور دیگه بریم دارشی. هم aksak şunu akar توجیدون pul para kadar budur o şeyler bu. Benim dağışı şey falan bu. Pravina. Akay edik avun میگن şey ne? Akay asya amca akacağım. Akay asya şey paran parça 300 rüzgar. 300 paran to 200 rüzgar şuna ben dağışı. Akay asya 200 rüzgar ve şeyden benim. Akacağım hama da vur boری hama da peşavi. Raften dağışı rakami 5. Akay 5 şerina 22. Akay 6 şerina 21. Akay 7 şerina 20. Akay 1 şey parango 20. Akay 2 şey parango 10. رقم 3 شروع 21 رقم 4 او اکل سجان سلام علیکم 22 اکو برای میدونی رقم 5 رقم 4 برای همه شی پلانو برای میدونی برای 500 300 دلار برایش رقم 6 رقم 5 رقم 4 اکل سجان شون محسن اکل احمد جون افرا پیش کاکادون در واتساپ خدمت نرسی اکل عجب رقم 3 میریم اکل گل رقم 3 و 6 میریم Akay Imrojoqşan şerinar. Rakam yakıdaki Camşehir. Meni darş. Hama pırşız. Akay Ahmet Esra Peşaka da WhatsApp kıdın sayı şeyler. Akay Camşehir haf. Akay Gülse Uşaş. Akay Racabuk haf. Akay Camşehir rakam yakı rakamı dö. Meni akay hama johasti. Akay Saycan da o çabına su şeyler uz rakam kholinek akadem nadonuşe falan ne tozi. Kholi beş şerinar peşay. Akay Ahmetcan خیلی اگه سون پارسایی شینا دا واسط قسمت خیلی عزیز شینا اکر گز درو وارد شینا می داشتی پنج شما رقم 6 میلیون کادر 1800 شما زنده و شکایت ما یک لایک میده شیطانگو یک لایک میده می شینا ای نه تو شینا دوست اون باشه که دست دوست در پریشانی در درونگی بریم دارچی یک آخر دیگری بردو بریم Akar Ahmet Akjo su partagi chance su partagi yapıyor. Hadi bakalım tamam. Akar Ahmet bu chance partagi Akjo su partagi şeyler. بعد دارم تو رقم خودش رقم تو şeyler. Tacikistan omraga şeyler. 1200 ruble şarkıda omraga şeyler. Akar Ahmet mesela رقم خودش رقم تو بودی کردم. Akar Sergio همینجا şeyler خودش رقم تو şeyler. رقمی هفت. Akay Nacabuk o olmuş. Akay Nacabuk 100 ruble دیگه şeyler. رقم 3 و 6 اکای گل 2300 روبل گل ماشینا 1900
اکر جمشیدیان 900 دیگر می داشتی کس بزن او شش پرنگو 1800 رو بود بریم شش 20 7 22 1 3 karol 2 10 3 12 4 10 5 21 اکر جمشید او شاکر می داشت رقمی 2 همه دا بوری همه دا پیشوی می داشتی میانی 23 شخص اکر عجب جون میانی 23 شخص می داشتی اکر عجب هر رقم پاکتر شینا یا از رقم دونشی فلان زنده و شکر جون ما با شما هم نشاخه هم وقتش آماده گنجی نباره پیدیو اکر جمشید میگم گوزید اکر جمشید میگم گنجه داخل نمیشه در کارتی خود ما شبکه یک خود میزنم عاشق از خودم میگم این درسته اکر گل شیپران 2100 اکر عجب 100 میپرتو اکر اصلا شیپران 100 اکر جمشید شیپران 900 و 2500 اکر جون کارت دا بودی 2500 من داشت اکر 2 11 3 20 4 12 5 21 اکر جمشید این همین ساخته اکر جون رقم 6 21 7 21 من مردم و بودیتا بولمه بیارم خیلی یک ده 21 وارم بدون شیپارانگو 200 روبلی اکر کنو شون اکر کار خود میشه رو خواهم اکر کنو جون بگو دقیقا چمه تو شیپاران میشه اکر جون وارش در رقمی 5 6 7 بریم اکر جمشه ایده که دو اکر گر رقمی 3 4 خوری اونا شیرونه 4 دواره 200 روبلی خوری اونا اکر اخوی خود دمجه اکر اخمید اکر ایرج رقمی 4 دواره گیرتشه گم نیست ها اکر دیگه رقمی 4 اکر به پارتی میریم اکر اخمید همینجا اکر اخمید عدده میشه عدده چه که کنو جون من نخیرم عدده میشه خیلی نوستی 5 شون رقمی 6 بریم بود رو میشه همه درم اکر کنو شینا همه درم اکر جون بریم 200 300 شینا وارد 200 روبلی اکر ایرج 200 پارتی شینا 300 200 رقم 6 میشه پرنگو اکر جمشیدی رو رقم تقد 2100 اکر گیر 1900 اکر ایدی شیپران پافتا 300 میشه 100 روبلی گفت میریم اکر احمد همینجا اکر احمد tamam اکر کنونجا جلو سوز خورمش میشنیدم میریم رقم 6 روز خورمش ادام نیست که گیرانوزی 6 10 7 11 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 22 رقم 5 10 اکو بارم دو شیپرانگو مرحمت 600
اکادون دواره 600 مرحمت کسی میدونه بدونه وارش رقمی 3 و رقمی 4 میرم اکادون اکای جانشد رقمی یک دره автомати میرم اکای گر رقمی 6 автомати میرم دالشی نماد ده هزار نفر گاب نیست 5 پاس 7 پاس دار میریم odamı بیرون میرم مرحمت 7 5 دواره 600 الله خوله کی میگه شی پلنگو دواره بعدی پراسو با فکر بعدی واره رقمی 7 خوله شی پلنگو میرم اکو 7 5 خوله دواره 600 الله اکای بیرون اماجون اکو کساسا شیرنا بگیرم اکو 7 5 دواره 600 boş اکو اکل جوجون زنده و شیرنا اخشان اکجون من این نرد بریم اکا سه نیشون رو اچومه من اکل نماتور رقمی 7 5 کدوم شما میگه شی پلنگو دواره 600 الله 7 دواره 600 الله دوازی پراسو اکل نماتور جون نریم اکل جواب تکن دواره انا بوزی پراسو شیرنا اول بوزی پراسو زمان دواره اگزاره با معلومه شیرنا نه دارش هم اکساق شون شیرنا او میرم اکو 7 5 دواره 600 الله خوله مرحمت جواب اکل نماتور جواب تکن دواره میدو دم بود برای بوزی پراسو شون میشه ببینید شیرنا باکا ساتخان میره دالچی هم اکثر شش پلنگو زینده و سربلند خانواده‌شون روی در این خانه باشه او میگه نبودجا بگه نبودجا میره مکدون رفتن 5 رو 5 هفت دواره خوله شد پلنگو خیلی بکن که میکنه باشه پس میده او شوا من دارچی بچه کدوم پرید پردون هیچ نکنه اکن احمد جون اینترنت می خوشو چند تا سنگا افید اکی اینجا وقت میشه اینا هیچ کنادرم از سه نشون اچو میریم چور 6 1 2 3 4 6 1 2 3 4 6 1 2 3 1 2 3 4 5 6 میریم دارچی اکن جمشید جون شیر پلنگ انا هزار هزار ساعت minus 1000 saat. Saat dönümü diğer şeyine. Ya kelime. Akay gır şey paran. Akay gır şey paran şaş saka. 1300 دیگر دونه. Akay ne مطلب از اون جواب تن. یا باید باب نفهمی. رقم چون کدام از şey پلنگو 2500 و شامل داشتی. رقمی سه. رقمی سه şey رقمی چهار şey پلنگو. میون تو اشکال سیویاک. رقمی شش. 22. رقمی یک. 20 رقمی 2 3 karol رقمی 3 22 میلیون چالشکت اکای 2 او شواکا با 3 karol من دار شی پلنگا رقمی 3 اکای جمشه او شواکا رقمی 4 میوشکانی کلی شی پلنگ او دو او شاشه من دار شی اکای نماتلو همینجا اکای نماتلو اکای احمد همینجا شی نه اکای احمد افیل خزکو کدام میشه شی نه من گانجینا با پیش گانجینا برو با پیش او اکای نماتلو هفت همه دیده بودی پلاستو شیده من دارش هم اکساق شده کدنو هیچی بواره میشه وقتی من تو چور زن میتون بایی که خرطه کم من دارشی هفت اکای نماتلو جایی فکر کم پیشه که شیده من ترش کن اکای احمدجون ما ساک ایفیت قفوه کسول شد اکای احمد من فهمیده سمشه یا او بنویس چند خب پس بنویسی های من اکای که فهمیده گفت من یا او بنویس اکای گر اکای شش سه اکای جون 1100 رو دیگه دونا اکای راجع فخشون اکای جون ما میری اکای اصلا شیپان او ابنونا اکای جامشه اکای یک دو شیپان 900 داشتی 2500 3400 3200 رو دیگه دونا من دارشی اکای چولی خوشون اکای چوچ کلوبی چوچ کلوبی خوشون اکای میری اکای نماتلو رقمی ها اکای جون 900 دیگه دونا 1000 پافت من دارشی ناره نه او والا
Akay Ahmedjon iltimos ҳамин хеле ки видео тамошо мекунӣ ку эфира кам пеш мекунӣ видео ба секунд ба болои экран эфира кам там хали пеш кардам меги эфир хафо меса интернет сус мешавад баъд дико рақами 4 назар метавонед бозӣ кушед мерем рақами 3 агар пас кунад 3 10 4 10 5 21 6 21 7 21 1 12 2 20 акаҷони ман мегирем шерпаланго вара медонем садгулӣ мерем дарси ҳама хисаб шо ин нартон бинем шерпаланго нартон бинем гаҷина бон ба пеш мо бо ту мепахем 6 7 ме 5 6 7 арака акай гир акай ҷамшед акай 4 холия шерпаланго да вара садгула акай ҷамшед акай 1 2 акай гир акай 3 мерем 4 бара акай эраҷ фара дро мерем акай эраҷ десад мепахем шерпаланго акай 4 мерем дарши болши меш ҳама қисақ шон шерпаланго кас медан 1200 рубл ош шавад рақами 5 нишон дар рақами 6 мерем зинда ош акаҷони ман ҳама қисақ шон шерпаланго дӯстон мегӯянд оинаи якдигаранд то дӯстон фаромӯш накунем шерпаланго зинда ош акаҷони ман ҳама қисақ шон мерем дарши то тавонем дӯстонро гумон кунем дӯстони меҳрубонро гумон кунем дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкилотро мукони касонро гум накунед эй дӯст биё ки ҳамдард шавем эй дӯст биё ки ҳамдард шавем гули гулдонаи худо рӯхсари мардумаи худо мерем дарси зинда бош акаҷони ман кас мебош акай аҷо мепартем шена акон мерсе о чиадага меҷангем шерпаланго акай 6 мерем акай ҷамшед шерпаланг хитаи ман акаҷон 2800 рубли дигар 3200 дошти акай гир хитаи ман акаҷон 100 рубли дигар акай эраҷ хитаи ман о шена мерем дарси акай 4 акай эраҷ омади шерпаланг акай ахмеҷон ҳаминҷаи акай ахмед ҳаминҷаи шена мерем рақами 6 акай эраҷ омад акаҷон рақами 6 20 там акаҷон бесоб фикр рақам холӣ мешава метавонед рақами 7 7 20 ҳама эфир таба кам пеш кардам акаҷони ман рақами 1 акай ахмед 22 рақами 2 21 рақами 3 10 рақами 4 20 рақами 5 оша рақами 5 23 рақами 6 мерем акай расия оша 1200 рубл мерем акай эраҷ пафтои рақами 4 акай эраҷ рақами 4 пафтои шена мерем акои ман ҳама аксаршон шерпаланго зиндао сарбаланд бошед мерем дарс ау 5 рақами 6 мерем пас акай ахмед рақами 4 меги шена акай ахмед рақами 4 меги акай расия оша шена зиндао сарбаланд бошед мерем дарси акай ахмеҷон рақами 4 акаҷон акай дар бозӣ дуромадӣ илтимос эфирда пеш кардам бигӣ мерем дарси 4 пас шед акай коноҷон идо холиша шена навбати хита акаҷон и акай пул пафтои идо навбати хита акаҷон сабр мекунад акаҷон идо навбати хита акаҷон акай гир шерпаланг 700 рубли дигар сабр акаҷони ман мерем дарси акай расия шерпаланг 1100 рубли дигар акай ҷамшед 2600 дигар акай неъматқуллоҷон 800 рубли дигар акай ахмед 1200 пафтои рақами 4 1100 рубли дигар мерем пас ҳайвон мерем дарши 6 6 21 7 7 10 нафаҳм акай раҷ ки ҳамашина рақами 1 1 11 2 2 22 рақами 3 3 10 рақами 4 22 рақами 5 10 акаҷони ман вара медоем марҳама шерпаланго 300 рубли ако дувст ана 4 бара кадан марҳама вара 300 рубли шеринад 2 4 ба вара даст ёфта шеринад 2 4 мерем акаҷони ман акай ҷамшед рақами 1 ахмед хиш 4 да вара шеринад 1
Акай гир 36 мерем. Акай гир рақами 3 ва рақами 6. Акай наматло рақами 7. Акай наматло рақами 7. 5 ҳоли монеса шепаланго. Акай ахмед 4 хел шена давара чӣ давара мезаши шена буд мен дарси. 5 ҳоли монеса давара шепаланго мен дарси. Ду нишоне рақами 3 рафте. Ҳам аксар хел шепаланго зинда бошад кои ман. Ҷон гир 36. Акай гир 36 давара шена мерем. Рақами 5 давара ҳолия шерона рақами 5. زنده باشه شعر نر زنده و سربلند باشه هم اکثر شاید شیپرنگو نه تو میده شعر نر یک لایکی میزنید رسته رقم 5 درو آده میره دارشی رسته رقم 5 درو آده 1800 او شاد میره دارشی هم اکثر شده جانونه بها شده است تو کار می آوه میرید وقتی گلی بها شده است تو کار می آوه میره دارشی نه تو می شعر نر اکادون یک لایکی میزنید شعر نر یک لایکی میزنید و دیو لایک فراموش نمیکنید دو نشانه رقم 3800 رو آن شما قدم رسیده زنده و سربلند و خانواباد و شیپرنگو یعنی رقم یک اکای جمشید شیپرنگ 2300 روبل دیگه است اکای گل شیپرنگ نمت تقریبا 100 روبل دیگه است اکای نمتلو شیپرنگ 500 روبل دیگه است اکای رسیم 800 روبل دیگه است نه همه در بود دوری همه در پیشروی 1800 روبل رقم 3 رقم 3 12 میشد رقم 4 اکای احمد 20 داد رقم 5 اکای رسیا 10 داد رقم 6 اکای گرگا 22 داد رقم 7 20 داد رقم 1 20 داد رقم 2 10 داد 6 او شاکای گرگا رقم 7 میدی او میگن شیپرنگو او میگن اکا با 22 با میونشکنی دست یو میره در شکل من زنده و سربلند و خانواباد شد توی در این خانه مبارک شد میره درشید نه تو شده نه زنده و شکل من زنده و سربلند و خانواباد شد 6 در رقم 7 میره شده نه هم اکثر شما دید او میگه میره شده او میگه 6 با پیش 7 با پیش 1 2 با پیش 4 با پیش 5 با پیش 3 پیریود میره درشید 6 در رقم 7 میره دنجیده bunu mu boşuma yaparsan şey ne olur vardı Aromeşune میگه تو شهرام جانم میگه او اکای گلگالی جان او اکای گلگالی 1700 اکای رسا شیپرنگ 700 اکای جمشید 2100 اکای نمتو 400 اکای انا احمد جان 1000 او اکای احمد جان همینجا یا او بوشینا رقمی 7 رقمی 7 شیرنا 22 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 زنده و شکر احمد 20 رقم 5 20 رقم 6 10 اکادونو بو رقمی 7 او شامی رقمی 1 میری اکا همه در بود دوری همه در پیشهایی بود در کشون جزیره مون چه برون نیست که بود میری برون نیست چون تو بخیر برون بود نه کل بدنم برون آره بگو موشه دمی رسیده شده در مسکو خنیکی ساعت شده هم بگیم به شما اکای گل من اکادونو در مسکو بگیم خنیکی هم ساعت میشه یه برونگاری مونگاری رقمی 7 انا رقمی 7 در رقم 1 میشه پلنگو زنده و شکای یک لایکی میزنید شده نره یک لایکی میزنید نه خونه شده نره زنده و ششه پلنگو انا دوستان آینه یکگر بنام یعلا بچه وقتی همین شما همه تون بودینگاه کنن اکد باشه همین روز هم قیزی که هستون بنام یعلا درون با درون سخته سن نمیدون بخده برای چی و یه نمی گفت اون بازی کی رفتن مردم مخیم جو فهمده سن دست چوز یکتون اکای رمجان سلام علیکم خوشحال اکا اکای گرگ 1500 شیدن اکای راسیا شیپرنگ 600 روبل دیگر اکای جمشید 1900 دیگر اکای نمتلو شیپرنگ 900 روبل دیگر اکای احمد جان 100 روبل دیگر میره دالشی اکای رمجان خولی میشه شیدن دا او چبرنس میکم اودان خود دخلیون شما اکای رمجان رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 شیدن 10 رقم 5 رقم 5
12 رقم 6 11 رقم 7 11 2 uşaka. نه مکجانه ما شیپارانگو 21 Bu rakami se rakam 21 pul pravila 12 11 11 pravila. O şa rakami çomeri. Na komi şeparango zinda sarbaland khonobo shme daxe. Se o şava. Rakam majon mesela خولشا bozu mekin. Zinda o şaka ahmejon nar rega nare. Au megen rakam akhir bu khiyala kin se ikhtar baram ne rakami 4 rakam ikhtar shena ahmejon. Rakam ahmejon 4 ikhtar. من اکه اخمه زنده و شکر اون مگه من سه رقم تو کوتاه کشیدن دوستان آیدن یکدیگر من داشتی تو یکدیگر از آن بیابان من رقم سه رقم شما شکرانگو هم اکثر شده که من زنده و سربلند خانوار شد توی در این خانه مبارک شد من شکرانگو رقم سه رقم چهار تا چک میکنم من زنده و شکر من او مگه شده او مگه هم اکثر شما ده اکای گل رقم شده اکای گل رقم شده 1900 روی دیگر اکای زمان تو رسیدن شیپان 500 روی دیگر اکای جمشیدون 1700 دیگر اکای نماتلو 800 دیگر اکای اخمیدون 800 روی دیگر او مگه میریم هم مکسف شما ده رقم 4 اکای اخمیدیمون ده اکای اخمید دستمون اونستی اکای 5 5 21 6 رقم 6 20 7 رقم 7 22 1 رقم 1 20 رقم 2 2 11 رقم 3 رقم 3 22 اکا جون ما وارا میدونم مرحمت 300 بولی بریم اکا احمد جون واراش شیپالان جون واراش شروع میریم واراش رقم 7 رقم 3 7 نشون رقم 1 گونه شیپالانگو 5 پاس اکا گل 6 اکا جمشید رقم 1 اکا جمشید اجا شما برون شدین اکا اجا رقم 5 میریم اکا اجا رقم 5 میریم داشتی 5 اگه تانا واروجی اکای احمد میدرو دوباره رقم تا اکای احمد جومت شینا چولا مگه اکای سایجومتین این دوباره پاس اکای سایجوم میریم اکای احمد اکای نه برون نبرای او درجه آورا اکای جانشه دوباره اکای احمد دوباره میدرو شینا اکای احمد رقم چو اکای چو خلی مون سباق کیلومتر دارشی اکای احمد را فهمیدم که او بوی فکر کنم چی کار اکای سایجوم بریم ماسکا پاسا کنه بگو واقعا شما اکای جانشه بگو دادیا پایین تایید میریم در طرف هم آورا شینا اکای اخبار رقم 4 میدی دوباره شینا تا جواب کنیم میره شفالانی دارشی اکای سایجون همجا شینا اکای رجبیون هیچ نشه نمیشه شینا میره دارشی دارشی پرجوها که جبوز کاکا نمیشه شینا میره دارشی بله اکاجون روی کردید بله گابلی اکای سایجون رقم 4 اخیر دوباره رقم کشیدن میره دارشی اکای سایجون رقم کشیدن اکای گل شیپالان اکای ما که باشه شینا 1600 روی بله 1600 دیگر کجون میره دانشی اکر جمشید جون اکر جمشیدی من 1100 روبل کجون اکر عجب او اکای سایجون اکر چور اکر سایجون اکر چور اکتر کشینا اکر احمد هر جا بچه او بگو اکر کن را پلوش آماده میریم اکر سایجون پات میریم
زنده باش اکر عجب جون زنده باش نه زنده باش اکر گر نرنده بخدم بودیم باکسای کنار da bugün بوزینگار بیسونه سر کمی بوزینگاری که اصلا نرن میخوان کیروش автомат است اومد که بله اومد که کنجون اومد همین کیروش автомат بگی میفهمدگی و دمویان پادوایی دم کدگی و دمویاد کسب پادوایی ممکن تا برم برفتن دیگه نمیدم برای همه که گرما بیسو خاص نمیگم که باور نمیکنی نه توی کوی آدم که دو دگی میشه وقت دو گاندا بوزینگار سخت بود گاندا وارادروی سخت بود برای یکی این برای هزار روپیه دیگه کانال من میداد در دیگه کلمه میبینیم وقت در کانال مون است بریم میکفونیم اکر از جمعون 600 پافتی بافکن شیر نره تا اکر سایجون اومدگی کفون میریم رقم یک 20 دو 21 سه 22 4 21 5 22 6 30 میون تا 60 7 20 6 او شاید رقمی 7 بریم 3600 5 کس خوش شد 3000 1600 نکنش نمت کجا 1800 شینا من شینا او میگیم 1800 شینا 5 قهوه 6 کس خوشکش نمت کجا 300 سو کمه داشتی مارکا 6 کس سو میکنیم او شاید 350 3500 گرام گرام 3500 بدید اکا مقصد کنید اکا احمد همینجا اکا احمد برید زنده باشه اکا جون ما هم مقصد کنید تا اون دوست ها رو گمراه که 6000 کمی هفت برید او اکا احمد دواره او خیلی پاس شکلون پاس برید تمام هیچ کتر ای خرطی قدر قبلی باره بدرو پروسا پاس برید و رکاو تا بتیم برای شیده تمام اکا گیر 1600 شما اکا جون ما برید 1600 جمعی 1800 برید 4400 3200 گرم نشمیده правильно شد اکر اصلا شیپران 400 رو دیگه دونا اکر جمشیدو شیپران 900 دیگه دونا که اکر نماتلو شیپران 700 رو دیگه دونا اکر اخمه شیپران 700 رو دیگه دونا ولی همه که سخت شده شده پیش که زنده باشه که کنوجون رقمی 7 شیپرانگو 12 همه که سخت شده رقمی 1 شده 11 لگ میزه که دونا رقمی 2 20 بخدان سخانی مو هیچ شیده بود رقمی 3 10 دمی علایکی بودن شیپرانگو رقمی 4 20 رقم 5 22 رقم 6 شیرنا 20 5 او شو رقم 6 بریم ماشی اکر سنجون تو زبودی پراسور تقریبا چند سه پراسور 300 شمیل تو تمام کنه شیرنا برید داخل ای مورا والا بیا پاک آخه اکر احمد جان رقم 4 تو دوارا میداره جان شیرنا پیرا پیش خیلی بود رقم بگو تو نمیداره شیرنا بود اکر رقم 4 بود رو میدونه تا افیت کاکا پیش کلا میگی اکر جان شیرنا که دو قصه شیرنا برای کلام جبرا اکر جان شیرنا که دو برای کلام جبرا خودشه اکر کنونجا که نمیدونم که خودشه شاید اکر نکشه نه همین خودشه اکر مدام تو باید دیگه اکر سیجون نه دارشی روزشه نمیدونم که کنون از میشه شیپاران و صبر میکنه میشه اکر جنو نه دارشی اکر اگر شیپاران اختیار شیران کوش 3000 دیگه اکر انا راستی شیپاران نه سال دیگه اکر جمشید شیپاران 700 دیگه اکر نماتو شیپاران 600 اکر احمد شیپاران 600 نه دارشی 6 20 7 21 رقم 1 11 رقم 2 رقم 2 نه سگه بخاطر من 20 و 4 اکر سجا باید دو وقتی شده رقم 3 ده چند کمی فابونت بجنگ با رقم 4 11 رقم 5 رقم 5 12 انا اکر کجا من 23 افکر زد بله رقمی 7 23 اکر روما همینجا بوده یک اکر روما با اکر کنون با اکر سایجون خیلی مخدا که روما نیستی میره داشت همینجا که روما جون تمام میره داشتی حالی خولی میشم ای اکادون تو همین شاد همینجا تو ساعت 4 ساعت همینجا شده نه وابشه دیگه نشیم برای رفتن ما همینجا شی پلنگو ما با شما جنگیم
قدری کارتوزی اکای رو ماجون همون جا بدای اکای رو با کم کمی آمون نمیگی خول اکای نماسی ما پاند خول چون رقمی هفت رقمی یک بینی اکای نماسی چون شیپا هفت اوشا میره اکای گل شیپا 2800 روی دیگر دونشه نه میره دارشی 2800 روی دیگر اکای راستا شیپا 800 دیگر اکای جامشید شیپا 500 دیگر اکای نماسی شیپا 1100 روی دیگر اکای احمدجان شیپا 500 روی دیگر میره دارشی رقمی یک 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 شیپالانگو 21 رقمی 5 شیرینه 21 رقمی 6 شیپالانگو 12 رقمی 7 شیپالانگو 10 اکادونو بارا بدون شیپالانگو مرحمت 300 رقمی 4 رقمی 5 بارا کرد کو اکادونو بارا بدون شیپالانگو رقمی 4 رقمی 5 بارا میره درس رقمی 5 اکای گل رقمی 3 و 6 جوش داد اکای جامشدی اکای من رقمی 2 جوش داد اکای نماسو 5 جمع 2 اکای بودی من پیش بودم گام نیست گیری تا اکادونو 3 6 2 1 نمگی اکای نماتلو سابه پارو توغرا اکای جامشدی میری اکای نماتلو رقمی 7 اکای نماتلو رقمی 7 همه درو ماشینا اکای گل سوفان اکادونو من تو کای دکه من بودی شما پیش نبودم رقمی 4 بود رقمی 5 حداقل میگیره میشه زنده و شکرجان من هم اکثر شده شیطان و دوستان عزیز مهربان ای بلیم بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 بریم شکرجان من هم اکثر شده شیطان و چون نیشون رقم 5 کوتاش میکنه میریم دلشی یه زنده و شیطان و هم اکثر شده نه تو بیرون شده نه زنده و سربلند کنه بود بشین او مگه نشده نه زنده و شده نه اکای کنوجو همه درو شیپالان سویبوش همه درو خولش شاعت جون من خولش نمی خولش در گام نیست نه خولش در گام نیست همه سخت شده من دارشی اکای گل زچن گاندگی 18200 دیگه اکای جانشجو صاحب پارتو شده اکای خمی هفت اکای نه نماتلو شیپالان 800 درو دیگه من دارشی اکو همه در بود بوری همه در پیش روی کس مدن 1800 اشار اکای 5 5 10 6 6 12 7 7 11 1 1 22 2 رقمی 2 20 3 رقمی 3 11 4 قصر رقمی 4 10 اوشا رقمی 1 میره درس رقمی 2 اکای جمع شده اوشا اون میگه میشه پالانگو هم اکساب شما شده اکادون لایکی بزنیم و دیگه اون رو فراموش نکنید اکو کمی لایکی بزنید بخدا هایده تونید لایک 11 میگه بچا من نمی‌تونم جنگی نبودم با پیش بابا کم با پیش میگم من ملس میگم من کسا ملس استغفرالله نو ملس میگم اون چیزا پدانه بابا کم در دیونه همین برای پاتی چون کون همه تا مردم من دارم برای پاسپورت برای کل میرم تجربه ما اکای گل شیپاران 2000 اون اکای دستی شیپاران 700 دیگر اون اکای جامشید شیپاران انا سال می پارسا کدوم 1500 دیگر اون شینر میریم دارش اکای راستی شیپاران اکای نمتلو 700 دیگر اکای اخم شیپاران 400 رو دیگر میریم دارش اکای رقمی 2 10 میل اسم چی بگی رقمی 3 22 4 20 بیا همون نبولیس رقمی 5 22 اکای راست شد رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 اکو بارا میدون رقمی دنا 3 و رقمی 5 بارا کرد بابو قم ما بابو قم پات فتوای زور میتنکیم رقمی 3 و رقمی 5 بارا کرد من دالشی بارا میدون شه پالانگو 300 اکای گل 6 میرین اکو اکای گل اکای احمد بارا میدون شه نه اکای نمسلو 7 من دالشی
Akay Camşeti gidi. یک دو چهار سوی boş. Akay Akme rakami 4 meri dalşi. Akay Camşet amca akay Camşet meri. Au akay Camşet joş akay Camşet rakami 3 rakami 4 meri. Akay Camşet rakami yakdı. Meğer ki ben milletim meğer. Oğlum padanalar padanalar camone hozira noxtu koruyordu ki. Ne sadece akay sadece hama dur aşağıya. Meğer ki همین زن مردم عینوسا پشت تا موی سر سپوله که داویا یه پدنه‌های جوان حوزه پاجا خاطر میگه خاک مثلا تمام بالا زگه اون کورا اون نمیگه خیلی به سعوده همین خیلی تمام همون دارن گفت مولای کو ریشتر کو پدنه‌ها حوزه همین نخونی پشت اون مکری پدنه‌ها گل شبرا برز بگو اکیا برمیه میره هر اصلا چومه من اصلا وایرون شد بابا کانتی کاروی من خیلی وایرون میکنه پاس زندگی Ha, tu kadın Aymar Ali Aymara. Akay Ahmet Davran hiç neymiş şeyden vereyim. Akay gır akam şaş. Akay gır akam şaş şey paran 2700 دیگر اونا. Akam ya akay nematol 400 دیگر. Akay ana Ahmet şey paran 100 ruble دیگر. Ana akay Cavşe John 100 ruble دیگر اونا vereyim. مقصد شون شیپانانگو زنده باشه رقمی 4 متر شویم کدوم از او شوا 1800 روبل میره دارشی iki uşak. Okey ama pırış da kaçırmayayım ha. İki uşak. Aynen tamam şimdi. Ha akay rojo hama pırış ku rakami 4. Rakami 4 20. Rakam 5. Rakam 5 20. Rakam 6. Rakam 6 11. Rakam 7 بابا رقم و پیش 20. رقم 1 گنجنبونو 32. رقم 2 جانان لاو 11. رقم 3 21. Ya o Şahin onu gancına mı girip paraka sürdüme buraya. Ya başa pas ne? Takım kartına. Ren. Ne şahit o ne rakamı konuş etsen. Akay o şaka cahate konuları همه خرشن o şadame sokak kadar Ola akay peş akay ya o zaman şeyler. Hadi ya kaliç kartı bırak. Davetin ofis çalış yapıyor şeyler. Yani dersi. Ya da akay demeli akay konuları همه kadar bu şeyler. Sabır bekle ben ki durmadı şeyler. Trump bize درگاه کس کارتر توف و بدو ابوزا بودن دیگه یا کارتر میگه گانجینابونو ای نه او گانجینابونو و پیش جنون نه واپس نگی نه جنون واپس داری kanal دیگه گیتن شد ولی جنون دهاش درد نبینم اگر اکای روما نباشه هو اکای کنون اگر اکای روما نباشه روما باشه نه اکای جنون دافکر اکای روما همینجا چون بریم ای بلا گل گفت فروش کنم خود بریم اکای گرگ شپا 1500 8 پس دارم اکای توجیدی شیپ اکای راستا شیپاران 600 اکای جمشید شیپاران 900 دو 500 اکای نمطلو شیپاران 300 اکای اخمجون شینا اوشتیم او میگن شیپاران رقم 2 رقم 2 بسیار رقم 3 شرینا 11 همین 4 یا بود رقم 4 بسیار رقم 5 شب آرام میکنه او 3 دا رقم 6 20 همینجا در اکای روما همینجا در رقم 7 11 رقم 1 22 او رقمی 5 رقمی 6 میریم او میگه اکای اخمجان پافتوری شرینا اکای اخمه شیپاران پافتوری اخمجان رقمی 4 میریم 14 رقم 5 تو تاش میکنه 15 رقم 6 میریم او شاکر اصلا میریم درسی اکو یک لایکی دادم و دویم لایک رو فراموش نمیتونیم اکای اخمجان پافتور باشه چه در رکتا میکنیم اکای اکای اخمجان رکتا میکنیم شیدن رس کمی پارتی برس که موجود داره شیدن میریم 15 رقم 6 میگه اکای جان زنده باشید هیچ چورا ناوگار بشه چی دیم پاتو چیزا میریم درسی
Raket akadyon manaş sumi partneşeyna. Akay akmajon sumi partneşeyna. Straza bozyan میبریم. Akay gır şeyparan hazoru dusad. Akay Rusya şeyparan 600 hazoru sad. Akay Camşehir şeyparan Xitayımda 2300. Akay Nemato şeyparan dusad. Akay Axmejon raketa şeynar. Beli. Akay Axmejon bir partneşeyna bozya devam etmektedir. هم اکثرشون شدن زنده و سربلند خانواباد بشیم توی در این خانه مبارک شد. لبوگلی جبوگلی لبوگلی لو لبوگلی جبوگلی لبوگلی جبوگلی لبوگلی جبوگلی لبوگلی لو خاله ازم ازاینونو او اکای تیک تاک سلام علیکم خوش آمد اکادینو یک متاگ میسم اکا پوش پارت شیرنا چند سه پارتای سوکسوش کنید و برین دارشی اک چورای ما اکای راجوز اوچ نمیسه شیر نه شما اکای رامز شما اکای تیک تاک شما اکا اکادینو یک خبرت پاششان رقمی شش رقمی شش ده رقمی هفت 12 اکای تیک تاکم دا اوچ نمیسه شیرنا 31 یک دو 20 سه 11 چهار 11 5 21 bu رقم دو میشه پلاگو اکای احمد کجوشی اکای احمدجان رقم کشیر نه بریم یک او شانگه شه پلاگو اکای احمد کجوشی پاک رو باید گذیر رو داونو شیر نه بریم زنده باشه شه پلاگو هم اکثر شد یک زای رقم دو بریم اکای احمدجان کجوشی شیر نه زنده و سربلند باشه ما زنده و سربلند خانواباد باشین توی مبارک شود و اکای احمد 1200 پارتوس بریم دارشی زنده و سربلند باشه ارک بریم شه پلاگو یک دیونه شگر یک پیتوف مبارک سر کرد بریم دارش رقمی دو بریم اکادیونوی ما هم اکثر شما داریم زنده باشین بریم اکای یک تودنهایش میکنیم بریم دارشی اکای گرگ شیرپلان گرگ اکای رقمی 3 و رقمی 6 1000 او بریم دارشی اکای جمشید رقمی 1 رقمی 2 اکای جمشید رقمی 1 2 1300 و 2700 دیگر بریم دارشی اکای احمد رقمی 4 1250 1100 دیگر دونه بریم دارشی اکای نعمتالله رقمی 7 اکای 200 دیگر دونه بریم دارشی اکای رسیا رقمی 5 1100 او دونه بریم بود دارشی اکای احمد اومد اکای احمد میریم بفیره پیشکنه اکای بیامون بوزمه داشته ها پول دوشاشا به داونمش اکای احمد جان بودو اکای احمد جان شیدن کنافتی رفت اکای احمد جان ما را فهمیده سمشه یا او بونست که خونو میریم اکای احمد جان او بو 1200 پافتی 1100 دیگر دونه میریم رقمی دو ده سه میریم رقمی 3 شرینا 20 4 میریم فیش کافه اکای احمد فیلا پیش بکنیم بریم 4 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 12 7 رقمی 7 22 1 رقمی 1 20 bu رقمی آقا رقمی بریم همه در بود بوری همه پیشایی بریم اکم اکمجون اکتر پیش میکنیم کم فرق قفای شیرینه اون مگه میره 1100 میره 1205 زنده باشه کدر میره بعد خود پارتو یا خود رقم رقمی 7000 زنده باشه شیرینه هم اکثر شما کدر یک لایکی رو زیر کشید پارا این تو زمین یک لایکی شک کنید یک لایک نمونید اکه تیک تاک شما اکه تیک تاک شما اکه تیک تاک بریم دارشی بریم من رقم یک اکه گل شیپانه 800 گرم اکه جمشه شیپانه 2500 گرم اونا حالا اکه احمد شیپانه 1000 دیگر اونا اکه احمد اکه نمتو شیپانه 600 گرم 100 دوش کرده اکه رسیم 900 دیگر اونا
بریم اکادون من رقم یک اکای جمشید 1 20 2 22 او حاجی قاجوق شماری 3 10 4 22 رقم 5 11 رقم 6 10 7 21 اکادون من برام بدون 200 300 رقم 2 رقم 4 برکن تمام اکا هویجون دا او چمه رسیدن زنده و شکل شده برکن رقم 3 و 2 رقم 4 اکا اگر رقم 3 و رقم 6 و اکا جمشید رقم 1 و سویبو رقم 7 و 5 جواب میتیم 3 6 1 درومن اکا سایجون 5 را گرفتای میریم اکا سایجون 5 7 نماتلو میدونید 5 را گرفتن شده نه اکا سایجون رقم 5 نویس 7 تا نگه در اکا هجوم میتیم اگر اکا سایجون 5 میریم دالشی 7 اکا تیکتا 7 تا وجود داریم تگن شده نه بر وقت نمیستم در کشنم اکا نماتلو 7 تا مگی شده و اکا میگه پوست ایتوش کپویا شده نه میریم اما را پلشی چه پرانگو میریم رقم میدونیش اکا نماتلو 7 تا مگی شده نه نمارا زنده و چه پرانگو هم اصلا شده زنده و سربران و شده دوستان آینه یک دیگر تا دوستان رو حرمت بشه نه میریم اکو یک لایکی میزنیم شده نه یک لایکی میزنیم اوجا 7 تا گیرتگر اکادونو زنی تگر اگر سوی بگیرم حجی 7 تا خدگر هم برو نمیشه پرانگو میریم دارشی کار شده حضور ارساوشن نگاتا جمعه در یقین سمیریم دارشی اکو نماتلو 7 تا بگیر تا میریم دارشی در همین سبشین اکو من نویسیم 5 جزمین میبینم اکا توجه اکو سایجون نتونه شیرنه میریم اکا گیر رقمی 3 و 6 اکا گیر رقمی 3 و 6 200 رو دیگر دارم اکا همینجا مخدو اکا سایجون نتونه رقم من اکا جمشه شیر پرا میمون تا 2200 رو دیگر اکا سایجون خود چانس و پارسا بدو دو میریم رقم 5 اکا سایجون چانس پارسا بدو اکا نماتو 7 شگیر تا میمون تا اکا نماتو 300 رو دیگر اکا حاجی ما تو نگفتم اگر سوی بیش نگیره چون تو پارتشن نگفتم میریم اکا سایجون چانس پارسا 600 پارسا بدو برد دوباره 300 رو درومد بدو اومش اکا درومگا او اکا جون اکا تیکو افیوت اگر چسبیدگی باشه نشون میده من از هم زدم من نشون میده که در کامپیوتر گرام یکی دوام میبره شروع بریم رقمی 3 رقمی 3 شروع 20 4 4 11 5 5 21 6 6 12 7 7 10 1 1 20 2 2 10 5 اوش رقم 6 من شروع زنده باشه اکادون من هم اکسان شده پرانگو دوستان اون باشه گیر دست دو اکای سرجا اوشا 1800 ریتوتا و دوستان گم پیمه در سکوی من هم اکسان شده پرانگو رقم 5 رقم 6 بریم شما در اکادون من زنده باشه اکادون اکای همینجا خطا میشونه تا شده یا تا پیج مرسا اکادون چسبونه کنیست تا کاری سراغ من با سایجون نفهمم چی چسبیدگی نیست پس گفتگی است راز بعدی وای من گفتگی بوس هیجان اکا جو سالونه که اکا همینجا من ویدیو دارم ولی چون کامنتر نشون میشه من اگر دروغ بگم 1800 ما پدرکت میکنم میشه اکا همینجا سلو مرد چی گفت اکا جون تو باور نمیکنه که من دوباره چی افتاده داشت داخل باور داری بریم اکا گفت او اکا جمشه شیپران 2000 دیگر اکا اخمه شیپران نه صد دیگر اکا نمطلوب 200 رو دیگر اکا اصلا شیپران 800 رو دیگر بریم دارشی ولی اکا سایجون شیپران 1800 رو اکا توره بریم دارشی اون میگه من رقم 6 رقم 6 شرنا
22 7 رقم 7 20 1 رقم 1 10 2 رقم 2 12 3 رقم 3 10 4 رقم 4 21 5 رقم 5 20 6 اوش رقم 7 بریم. اکای تیک توک پرامو افی درونه سایت پرامو افی کامنتاریا وقت کامنتار تو کام تفسیر ازش مقصد پیش ایو کپو میشه میکنه فهمیدی که دونو اردلاش نشون میده فهمیدی که شما خدا پیش کپو نشون میده اکای سامانت کنی ای پس پرامو افی پرامو رفته سایت کامنتارش هم کلمه شما شما بره داوشی زنده و شکرونه ما هم مقصد شون شیپالانگو زنده و سربلند خانواباد بشوین دوستان آینه یک دیگر رو میگیم داوشی هم مقصد شما ده اکای گل روشن شده اکا هم مقصد شده وقتی اینترنت رو کانت هسته اصلا میرم اگه من میبینم حساب شدیم حالیت سرخص ای اکای همینجون من از هم زن من بوارم زنم بزن اکای همینجون جون تاب گرده تو فقط خطیم از خود من نمیدونم اکای برای چی اکای جون زنم بزن او چم کامنتر او برای نشون بده کی نرسه گرد اکای اگر 400 گرد اونا من گفتم اکای تو نرسه رو الله بیلو 1800 برو میتونم کنه نشده که اکای جانچه شیپاران 1800 دیگر اونا اکای اخوان شیپاران 800 دیگر اونا اکای نعمت 100 دیگر اونا اکای راسه 700 رو دیگر اونا برید داشی رقم 7 7 21 رقم 1 1 20 رقم 2 2 22 رقم 3 3 20 رقم 4 رقم 4 20 5 رقم 5 10 6 رقم 6 23 رقم 7 رقم گوشا هم اکثر شیپالانگو زنده و شکر ما اوخه اکای سایجام شما داره که من پرابله پریاد که ما جدید کارگرش میگم و کوسکا و کلینتی ویپ موشو چوشا پریاد نه اکا تا کامنت من اکا نشون داره که اکا سایجام با اکا نمیدونم نگندا چالش نمیخوی من شانس دارم اکا ها پیش کنارو هم اکثر شده زنده سربلند خانواباد بشه که داره این خونه و بورک شاه نه کنید رو افغان اکا میو بارو پیش شده بدون کاره پوست نمیدونم اکا جون گو بدون اون برای پار نشون من شانس نشون دارم همین هم پیش کنارو اکای نعمتالله همینجا اکای نعمتالله اکای روما همینجا خجو اکای کردر همینجا شیپالانگو اکای همینجا اکای سایجون هم در اکای گل شیپالان تا 800 روبل دیگر اکای جانشون تا 1200 1600 روبل دیگر و اکای اخمجون شیپالان تا 700 روبل دیگر نه دارشی اکای نعمتالله او اکای راست شیپالان تا 600 روبل دیگر نه دارشی هفت رقم 7 10 1 رقم 1 20 2 رقم 2 12 3 رقمی 3 24 رقمی 4 25 یعنی 4 باز رقم 5 22 رقمی 6 12 ای 22 هزار 6 بریم همه در بود گل شیپالانگو اون میگیم شیپالانگو زنده و سربلند باشین هم اکثر شما دید دوستان آینه یک دیگرن تا دوستان رو فراموش نکنید برید دارید هم اکثر شیپالانگو 5000 رقم 6 رفت میشه او نکن شدن تا این دوستان رو گم نکنید بله دوستان مهربان رو گم نکنید بله ای لایک رو زنید شیپالانگو لایک رو زنید لایک رو 5000 رقم 6 میشه شدن برید او اکای گل شیپالان 600 دیگر اکای جمشیده 1400 دیگر اکای اخمجان 600 دیگر اکای نعمتالله 500 وقتی پارتی 400 دیگر اونا او اکای نعمتالله بیا که 500 پارتی 400 دیگر اونا اکای راستا شیپالان اونا تا 1100 دیگر نه دارشی همین چور کو بده یگم 20 خود رفته یگم 15 خود اصلا برو یگم منازعه سبلی میریم 6 22 ها 20 در واتساپ نیست اکای سایجون رقم یکی من سایجونو 21 گرم نیست رقمی 2 11 3
رقم 3 بسیار 4 رقم 4 10 5 رقم 5 30 5 او شاکر رقم 6 میری اکای احمدجان میگم پای به طهارت چی شعری نه اکای احمدجان طهارت همی خیلی که حرفای تو یگان بونه بزیستم هم ده حیران شده باشه 15 هم خود رفته باشه 15 هم خود رفته چون به داشی ها نزا رقم 6 میری که بینا به داش تا اکای کنو سخن فقط کنو وزوار چه وزوار من هم اکسپ شده برای من کجا رو ایتوس تو رقم اگه پول پارتش کنم پول رقم کنه دو پول پارتش من داش odam ki maxsa o kişiyə də zidar məkən istədənlər mərhəmə parti. Ay tak odam ki maxsa və ilk olsa parti mən dars. Aka Ahmet Ahmet aka gül şey falan çorsa diye töz. Siz adı o aka gül çorsa mı diye mən darsı. İlham versin. Peş ay hemi çor akşam çarda bir şey ne? Peş ay çor. دو برای 5 پدر دیسن بریم اکای گل 400 دیگه اکای جمشید شیپالان 1200 دیگه اکای احمد شیپالان 500 روبل دیگه بریم درشی بله پیش ای 5 رقم 6 داد ای پیش ای 5 بر رقم 5 داد بخا جون شو رو میگیم بریم اکای احمد 500 اکای نمطلو شیپالان انا اکای نمطلو شیپالان 300 اکای راسته بوزد 1600 بریم درشی هم اکسپ شده نه بله 2 بر 15 من رقم 6 11 7 رقم 7 21 رقم 1 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 ya میگین بالا شد فلانگو دوسری دیگه هم از کجا پول پارت شده بریم وارم بدون شی پالانگو وارم بدونیم اکل جمشه رقم یک ده اکل نمطلو اوفت زنده و شکومه دالشی اکادونو بنویسید نمره تلفن تام بنویسید اکای کانور نمره کارتا بنویسید اکا جلوی کنشنه میریم اکادونه ما که باشه وارش 7 3 5 اکای گر رقم 6 اکای جمشه رقم یک ده میریم اکای احمد 4 دا وارد سالبلام دور اکای احمد اکای حجی 4 نویسه گیا احمد خود 4 نویسه میریم دالشی احمد خود 4 نویسه 7 نشونه رقم یک میریم کاس مثلا 1200 اکای کانور بنویسید اکا جانو میشه نمره کارتا اکای ذکرولوگ شما رقم سخی دواره شده 1 2 4 2 وقتی 6 میریم هم اکسپ شدیم اکای ذکرولوگ سلام علیکم اکا جان شان شده سوزی که اکا سلامت سوز هم رقم یک میریم اکا جانو هم اکسپ شد شفاهمو ای دوست بیو که هم دار شده بگیم این داشتی ای نه کن شده نه هم اکسپ شدیم میریم هم سنه حجی اکسپ شده میشه زنده باشه اکا جانو زنده باشه میریم اکوی ما هم اکسپ شده شفاهمو ای نه کن میدون رقم یک میریم زنده و سربلند و خاناباد بشین توی مبارک شد پلنگو توی مبارک شد همین اکم پول یکم پارتیمون جونشو هست که مکی که پلا پارت 600 بلند 600 تا بیا که شد نگیری تای هیچ کار اکا تیکتور جان هیچ کار نداره والا شاید نه هیچ کار نداره مکا جون ما اکا گل شد پلنگ اکا گل رقم 6 اکا گل رقم 6 200 رو دیگه دونا اکا جمشجو رقم یک دو یاد رو والی اکا رقم یک دو اکا جمشه رقم یک دو 800 دیگه دونا اکا احمد جون 300 دیگه دونا اوکی رو ما اکا جمشه اکا در اکا احمد جون میره دانشی تراینا کاس میده 1200 او شرف رقم یک
رقم یک شیر پلنگو بسیار. رقم دو 20. رقم سه شیرینار بسیار. رقم چهار شیر پلنگو بسیار. رقم پنج شیرینار 20. رقم شش شیرینار 11. رقم هفت شیر پلنگو 22. اوشان 1200 رقم نعمتلو. بریم رقم یک با اوشان میگه او میگه شیر پلنگو هم اکثر شیرینار یک لایک میدم در زنده اوشان اکادمی ما هم اکثر شدیم. رقم یک رفتیم شیرینار زنده و سربلند باشین. زنده و سربلند باشین میگه می دارشید. او اکای سالم و خوشحال شیرینار. اکای سالم و خوشحال اکای. اکای سالم و باید دیخیدانی چور کو هیچ برکت اکای زدمی اکای. احمد چیلی اکای احمد دست در رقم چور و افشه نیست. یو میست همه سگون برای سوز میدونم بوارشون اکای گرد او میشیم. اکای جمشه 600. اکای احمد جان شیپلان 200. اکای نعمتو شیپلان 1400. اکای رسا شیپلان او میشیم می دارشید. 1500 رو تگیم. رقم یک 20. 2 11. 3 بسیار. 4 11. 5 12. 6 11. 7 11. بسیار زدن. رقم سه با بسیار زد او شاکه 11 12 10. او شاکه رقم 4 بریم. ای بچه همین 4 زنم. ای هوجی نکی شیرینه بچه. هوجی نکی مردم اکای هیچ کپاس کاری نکن شیرینه اکای هوجی بس بچه. همین وقت بودن دو اوشاره بوات کار میشه. اکای تیک تاک بودن اکای شوکر شیرینه جا کلی سوی دارم. اکای جمشید ببین در 13 رقم 4 میریم. اکای راستی پافتو رقم 5. راستی پافتو اکای تیک تاک بیان اوش تا شیرینه رقم سخود. اکای روما اکاجون اکای سایجون کامل پاس خیشن اکای سالم اخوز سالم میریم. تمام گاربیج نه اکای خیشن پاس سالم. تمام اکای مالو تایوش اکو رفتی. هیچ اکای سالم هیچ کلمه دوباره شیر نه. سه چهار میریم. اکای راستی رقم 5 پافتو اکای دوم میریم. بهش اکای شیطان شاد اکای تمام اکای شید اول شده. اکای گل شیطان رقم خیلی زدن 400 دیگه دونه. اکای جمشه شیطان 400 دیگه. اکای اخوان شیطان 100 دیگه. اکای نماتو شیطان 1300 دیگه. اکای راستی شیطان اکای راستی پافتور اکای راستی نباشد اکای رو میتیم. میبینیم اکای راستی جواب تشه نه. پس اکای روما رقم 5 رقم تشه نه میریم. اکای روما رقم 5 او چت همه خوش پلنگو اکای کونر بود که کونر برام اکای سایجون اکای تیک تاک اکای هوجی اکای شیر پلنگ میرسیم میریم دارشی. ها اکای روما رقم تشه نه 5 رقم هم اکثرشون شروع نه. میرسیم از با خوری بشه. اکای سایجون میرسیم دیدو خوریشون عباس تشه نه اکام او چت پلنگ که شیر پلنگو میریم دارشی. خود 1800 دوش نه میریم. اکای درومالی اکای خیزونه پلنگ بریم. گامز هم میفهمم بود گامز بریم زنده و شکرجانه من میرم و شکرجانه اوناش تو 4 ساعت بازی میکنم مدام باشه تو 4 ساعت دم فیلم شیرینه вообще گفتی که не переживайте دین خمی خشت پدر اومد و بر وقتی گفتم محکمش کردیم 5000 برا اکای رو ماجو اکتا میکنیم میریم اکای رو 500 تا 400 دیگه شونا بریم اکای رقم 4 رقم 4 دا 5 رقم 5 بسیار 6 رقم 6 بسیار 7 رقم 7 20 یک نماتلان دیونش رقم 1 بسیار 2 رقم 2 32 3 رقم 3 20 رقم 2 شما رقم 3 میده همه در بود بوری شیپارن و زنده و سربلان باشین اکر رو مجا 500 ما یک خود تبور نکردم نظر کارته رقم 2 در شیرین رقم بسیار برماده بود برین دارشی زنده و شکرجانی و هم اکثر شما دوست آن باشد دست دوست در پریشانی و در درماندگی برین دارشی
نه تو رقم دو اکا جمشید او شاخه زنده و شکو یک لایک بزن شیرین یک لایک بزن گنجینه بونو با پیش میگه من دارچی شما داره که دنیا هم اکثر شما شوی پلنگو زنده و سربلند خانه آباد باشین من دارچی رقم دوزن رقم سوین بخدان اکا دیا بونه زایی بلندی تو شو بخشو یک گرده دن اکا بگن خطه بیم دادون میره اکا گل شیطان ما تا 200 روبل دیگر اکا جمشید 800 روبل دیگر اکا اکمل شیطان او اکا نمطلو 1200 دیگر اکا رمان شیطان 300 روبل دیگر میره دارش رقمی 3 رقمی 3 بسیار رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 بسیار رقمی 1 22 رقمی 2 10 اکا بو رقم دو او شاید گنجی نبود پریود خولی هست کنجو اکا زیکریولوژی شاید خولی za oča بنرسون در رقم صدقه هم اکا خیلی صبر میکنه در رقم خودش اکا اخمیجون رقم 4 پافتوری اکا بخلو دست بد میسته یا با میویا دستمو برای وزمی میویا یا میویا من دو یک در رقم دو میریم او شاید رقم یک میگیم چور خولی باید یک سوال ها اکای سایجون همینجا اکای سایجون خود اکای شهر من نه دون شهر صبر میکنم شا اکای سایجون همینجا اکای سایجون بریم هم اکثر شون شی پارانگو خود اکای هوجو اکای او چاقت مثل شهر خود اکای سایجون شا اکای تیک تاک بریم و اکای سایجون چورا میگی اکای اخمجو خوشا شهر زنده و شکم و دهم جمع دو میجنگیم اکای گرگ او اکای جمشید شی پاران 1200 اکای اخمجو خوشا اکای سایجون اکای چور اکل سر رقم شد 1700 دیگر شیرن اکل نمطلو 1100 دیگر اکل اما شیپاران 200 دیگر نه دارشی اول اکا خولی میشم بجنگیم اکل تیک تاک جون خولی شان نوبت تختر اکل حجیا شیپاران اکل شهر اکل ذکرولو میرن رقم 2 20 روز میشه شیپاران رقم 3 صبر میکنیم 3 کارو رقم 4 22 بوده رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 بسیار اکادون بو رقم 3 واسه کارون زاد اکای گل او شاشه نار اکادون یک لایک بزنید میره شیرنا شیر پلنگو یک لایک بزنید شیرنا زنده و سربلند و خانواده شین توی در این خانه و رقم چه در رقم چون میشینا اکای گل او شامگی می داشی هم اکثر شالین سه توپ پادا کنه سه کارون نه فهم پادا کنه دیگه با همین طریقه وزه فقط پادا کنیم سه در رقم شما میشینا زنده و شکر ما هم اکثر شاله رقم شور میری اکو هم دابور بوری هم دا پیش روی شیرنا این نه کمی شیرنا او میگه هم اکثر شاله اکای گل شیپاران 400 اکای جمشه شیپاران 1000 اکای نماتو اکای سایجان 1600 اکای نماتو 1000 اکای رمان شیپاران 100 رو دیگر بریم درسی رقم 4 22 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 او شا رقم 4 بعد 25 شد رقم ولا در است بریم دوره نفسی دوره نفسی چون زن رقم 5 میره رقم سرجو او شا بعد 24 و 25 شد ساعت رقم ولا در است او شا تا من داشتی اون میگه میشه پرانگو هم اکثر شدین دوستان اویدن یکدیگر میری چون زن رقم 5 میره 35 گل 3 و 6 گل گام میره مکدونی ما هم اکثر شد پرانگو زنده و سربلند خانواده شد من درسی او 5 رقم گیرجا 5 شنا 3 و 6 گلی گپ تمام مکدونی 3 و 6 گلی 4 زن رقم 5 میره نه گل مکدونی ما او دخترش بعد تشدام بود مکدونی ما من درسی نه اکای گل شیپاران 200 روبل دیگر اکای جمشه ما 100 روبل اتو 800 روبل دیگر اکای انا سایجان ما 2100 روبل دیگر اکای نماتو ما 100 روبل دیگر
50 میزن همین خیمه شوا اکر امان او همین خیمه شوا شده یا میشه مرد رقم 5 11 6 رقم 6 10 رقم یا هم اکثر شده رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 10 انا اکر کدونه من 12 زد بوار که یعنی 20 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم بگیریم رقم 2 یک اوشا یک زن رقم 2 میریم و 20 اوشا اکر هم اکثر شد شیطانگو زنده و سربلند و خاناباد و توی در این خانه مبارک شد میره دارشی و بگردی جا بگردی لا بگردی دو میگه خولای از مزه دونو دشتر مزه بله او شکر اول صد کوی در همه تو فقط خوشحالی کنید تمام سه و شش بگوری بودن برین دارشی موشی میش هم اکثر شای شده دوستان آینه یک دیگر دیگی شما ای بیو دار شکر شیطانگو بخده و بولا ای من میترس ما از اگوله باشد یعنی زیاد من همه خیلی بروردم بکنم بگیم من همین گنگی یا بروردم من خطا آمدم یکی یکم گنگی یا یک کنال دیگه بروردم اخو میگم یکم جانده من خیلی کنم اکر وی گلت آوش نیم خدا فراموش کردم اکر جمشه شیپالان 600 دیگر اکر سایجون شیپالان اکر جمشه تو 1200 دیگر کجام اکر جمشه 1200 اکر سایجون 2000 اول نمونه اکر نماتلو 800 دیگر اکر امان شیپالان اکر امان جا اکر 5 پافتور شیرنار اکر امان اکر 5 پافتور که اکر گجون بخدا پروموز میکنم تمام میریم دارشی اکر پارتون زاد پلوس میکنم نزد مینوس میکنم اکر امان جو میریم دارشی 2 20 3 21 بعد نیست 4 10 5 20 6 20 7 11 1 21 اکو بارم بدونیم مرحمه رقم 3 و رقم 1 برای کسی صدی بریم سویبو رقم بارم بدونیم 302 شیپالانگو اکادون 3 و 1 برای که مرحمت برای بدونیم شیپالانگو سویبو رقمو اکرما 5 اکرما اکتن که شیده اکو اکای جوشی گاوی اکای سایجون رقم 5 اکای گیر رقم 6 اکای جمشه رقم 2 اکای نماتلو 7 همگی سویبوش بریم اکای نماتلو 7 همگی شیرنا بریم او میگن شیپالانگو بریم اکای نماتلو رقم 7 همگی اکا برای فیل اکتاریش برای چیزی زجا بریم ای زنده و شکرجونی من هم اکساب شما دیم اکای نماتلو 7 همگی شیرنا پاسشون پاس کن بزنید درشید بریم 7 رکون از اگر حاجی قولی جون بریم زنده و شکرجونی من هم اکساب شما دیم دوستان آینه یک دیگر اکای نماتلو 7 همگی شیرنا زنده و شکرجونی من هم اکساب شما دیم بریم آخر اکر گلجو برقم میگه شیپالانجا ایروی هم خیلی از هم خیلی باشه که کی این خیلی کسان که نمیشه جو بشه جدا کن که خیلی خوله با کفا میگم وقتی ضعیفی 2 ساعت برای جمع شه که کسی اوزام بعد میگه که خون ابجی خیلی سوز روزه رقم 5 اکر روما اکر 600 پافتی 200 رو دیگه دونا رقم 5 اکر انا سایجون اکر سایجون شیپالان که باشی 1700 رو دیگه دونا رقم 6 اکر گل 300 بفرد شیلان اکر جمشه 900 دیگه دونا اکر نماتلا گیری اکر حجی رقم 1 او بشم رقم فلان پافتی برای برا میریم حجی 7 اختار میریم رقم 4 10 5 22 6 22 7 20 یک اینا برات دور 11 از برام میشه رقم 10 اگر بشوان 3 کارو نه 10 3 11 برام بدون شیپالانگو 900 بلی اکای نماتو افیت اپش کشیدن یک گلک کفو یک خجو میری برام بدون شیپالانگو 900 بلی برای رقم 5 رقم 6
کو کیمه دور شیپالانگو وارا گیر وارا تمام این روز خولیشا برا رقم التماس بودم خوله دین نیست قبل نیست شیرینا بریم اکای سایجون چور من دالشی اکای سایجون چور دو اکای جامشید رقم یک دو اکای گل اکای جامشید یک گیتای اکای شیر درا گیتای من دالشی اکای جامشید درا نگید اکای شیر میتون اکای جامشید رقم یک اکای شیر رقم دو من دالشی اکای گل دوباره پاس تمام دوباره پاس بدای گاب نیست اکای گل 1200 پارتی با میکروفونم اکای گل رقم 3 من دالشی رقم 7 اکای هوجی نمیدونه اکای 7 ما خونیم سای درا گیرتگان شیپالانگو 7 خونیم سای 7 دوباره 900 روبلا شیپالانگو برای 900 روبلا رقم 7 ما خولی یا شیرینار من دالشی برای 900 روبلا شیرینار 7 خولی شیپالانگو من دالشی 7 ما خولی اکای شیر راکت هم میکنیم اکای گل راکت هم میکنیم اما بو کیای اکای جالوت خود 1900 شیرینار بریم اکای سرجو پولو اکای گل 1200 اکای انا اکای انا شد 1500 پولش آماده اکای رقمی سه مونگه من دارشی اکای گل جون پارتو با میکروفون که اکای جون در اینجا خالی ناشو جنگرا سازن اکای اون تو جنگ ندادیم ناشو هم اکای تیک توک ما یا بو کارتشا کشیدگی نیست اتمی کاری از من میکشم جنگ رو چرا شو اکای گل جون می سه پاس کنم 7 خونم اگر شرینا 7 اکای تیک توک رقمی 3 و 7 دوباره خورده در نستادن نمیگه شرینا چند بار نشون داد 5 نشون داد 6 میمون من خوش دوباره نستادن رقمی 7 میگه که نمتلو بگیر رقمی 7 بتون نه من خوش بودم گابل 7 اکای نمتلو من داشت 3 مون خوریمون شیپالانگو رقمی 3 اکای رقمی 3 خوری یای من داشت تیک تاک رقمی 3 گابل 6 نشون داد رقمی 7 بریم 5 نشون داد من اکای تیک تاک حساب پاتوشینا 5400 اون شما کدوم میزنم بریم داشت اکای سایجون رقمی 4 اکای سایجون 1700 شینا 800 روبل گدم اکا پراویلا رقم یک اکای جامشیدون آدیون پراویلا اکای شیر 1500 شینا 100 دیگر اون اکای گرب شیر اکای تیک تاک رقمی 3 اکای تا میکنیم رقم یک اکای نماتو 100 دیگر پاتوم داشت اکو 6 خطی که من شیرینا 6 خطی بریم 6 خطی اگه شیر پالانگو اکای نماتولو افیرا تشکن اکا بریم اکای نماتولو همینجا اکای نماتولو اکای همینجا می پارتوشه نه اکای همینجا پولش آماده اکای tamam اکای نماتولو رقمی 7 دوباره 900 اخته بسید دیگه می پارتوشه نه بریم دارشی اکا و مصرفه که فونده باشه میکفون شده نه 5400 و شاید کدوم میزن شده نه بریم دارشی 5400 کسی میزن او شما میکفونم اکا جونوی من میکفونم شیر پالانگو اکای همینجا ظهور قمال شیرینم میکفونم اکای همینجا ظهور قمال شیرینم میکفونم هم اکای جونو میکفون شیر پالانگو اکای گر خطی کی هست اگه کمی رقم 6 خطی
شیپارانگو اکا میگه رقم 6 خط که اکا همینجا ظهور اومد به کافم شینا خطا زدم اکا جون اکا اون می رقم 3 بیو یا اگر 3 بزنه با 3000 متر اگر 3 بزنه با 3000 متر اکا 6 خطی کی میره هیچ کنه رفت اکا گوتا 6 خطی نباشه میخه رقم 6 رقم 6 شیپارانگو 22 7 10 1 21 2 10 3 21 4 20 5 20 اکا اگر گوشا رقم 6 رقم 7 بری او اکا نمطلب پافتور رقم 7 اکا جمشید جان رقم 1 2 پافتور شیپارانگو رقم 5 اکا رو ما پول دورا من دارش هم اکثر اکا اگر گوشا او میگه من دارشی زنده و سربلند باشید من دارشی 6 رقم 7 بری زنده باشید من دارشی هم اکثر شدیم هفت خلی باشه از اکا جان از اکای تیک تاک اکای شیرجان از اکای تیک تاک یک دو پافتور تمام اکا جان اکای نمطلب هفت پافتور اکا جان و اوجه اکا بخش شینا از اکای شیرجان خلی میشه من دارشی هیچ کنار وقت اوش کمرتر من دارشی من اکای نمطلب پافتور باشید اکای تا بکشیدن اکای نمطلب پافتور من هست تمام اکای نمطلب جان هست باشید اکای گر 300 میلیون بوده اکا جان من دارشی انا 5400 500 شامل 4900 دیگر اوناکا می داشتی اکا جمشیدون اکا سایجون شیپاران 700 روبل دیگر اوناکا اکا نماتلو شیپاران اکا رمان شیپاران 100 روبل دیگر اونا میری اکا نماتلو اکا تامی کشیر نه او شواکا میگه میری داشتی اکا میلیون اکا تیک تاک حساب نکه خوریش اکا مدام ختی میری اکای جمشید 2000 1800 دیگر شونا میری داشتی اکای نماتور اکا تامی کشیر نه رقمی هفت میریم رقمی هفت 22 میریم رقم 1 رقم 1 11 بچه سوال چند شد رقم 2 10 رقم 3 10 رقم 4 10 رقم 5 رقم جو سوال 21 رقم 6 20 اکا بو رقم 1 میریم اکای نماتور جو شد بله رقم 1 همه را بود بوری همه را پشتر شیپارانگو زنده و سربلند و خانواباد داشتن توی در این خانه مبارک شد او میگه میره شیپارانگو لبگلیجا بگردی لبگلیلو میره هم اکثر شماریم اکر منصور شما شتاب خوب نفر چو اکر تیکر هر شای درو درک اگر که کشیدی و خیلی کشیدی یکی میره اکر منصور جان شما اکر اکر خوله اکر صبر میکنه میشه شیره نه میره درش هم اکثر شما اکر نو زنده و شیره نه رقم 1 میریم اکر ما رقم 1 میریم هم اکثر شما دیم زنده و سربلند و خانواباد داشتین توی در این خانه مبارک شد اکر اگر رقم 3 4900 4700 اکر جمشید 1600 اکر اخمش اکر سیجان 600 اکر نماتو شیپاران 400 اکر نماتو جوشی رقم کشیدم اکر رمان شیپاران او میم هم اکثر شده دست کانال شما هیچ رقم بر وقت کنید رقم 1 22 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 یه بچه هم بیشتر تو رقم 7 10 رقم 1 او شما رقم 2 میریم او میگه رقم 1 رقم 2 اکی انا جمشید جان گنجی نبونم با پیش او شوا 5 پاپور تام اکی رو مجموع رکتا اکی نمتان پاهت یکی پیش کشیدی نه چی هو تشی این دیگه وقت مو میریم فهم مخدیدم تا در kanal Green Birkaç abdi. Beni dağılşı. Ham aksak şu anda şey falan var. Akşam bir akşam akşam bir düğün şeyler. Zinde o şarkı düğün ham aksak şu anda. Akşam bir akşam akşam bir düğün şey falan go.
نکنون شیرنا زنده باشین شیپالانگو زنده باشین بریم داخل اکای گرگ شیپالان 4500 گردونا اکای جمشید 2000 اونا اکای نسایجون 500 گردونا اکای نماتلو شیپالان چونا 400 دوشی 300 گردونا اکای رمان شیپالان راکت میکنی اکای رمان 500 پاوی 400 رو دیگه دونا بریم داخل خطاب پراجوات کردیم دارسی من رقمی دو هم اکساب شده رقمی دو شرینا 20 رقمی سه شیپالانگو 11 اکای رمان رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 شرینا 12 رقمی 7 شیپالانگو 21 رقمی 1 شرینا 31 رقمی 1 رقمی دو او شاکه گنجی bunu با پیش میگه او شاکه جمشید من درش گنجی bunu پریود ما بودیم بپختن تو بهترین دوفال هستی دو لینگا در بولوی دو کیفتم اون میگه من شیپالانگو هم اکساق شما دیم نه کنشوره نه دوستان آینه یک دیگر هم من درش رقم 1 اکادون هم اکساق شده یک لایکی بزنه شده من درشی یک لایکی زنه دیم لایکی فراموش نمیکنید من اکادون هم اکساق شما دیم او یک رقم دو من شیپالانگو زنده و شکدون من درش رقم 2 همه دا بود بولی همه دا پکتایی شده هم اکساق شما دیم نه کاملا شده بریم اکای گرگ شیپالان 4500 شیشینا 4000 انا 300 رو دیگر اکای جمشیدون شیپالان 10400 رو دیگر اکای انا سایجون شیپالان 400 دیگر اکای نماتو شیپالان 200 رو دیگر اکای رمان شیپالان تمام 300 رو دیگر بریم دارشی او میگه من شیپالانگو رقمی 2 رقمی 2 شرینار 11 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 شرینار 11 رقمی 6 10 جنون رقم جدا داره رقمی 7 10 رقمی 1 22 اکو برام بودید شیپالانگو شما همه دیگه که اودان سش کفر شوشا رقمی 2 رقمی 4 رقمی 1 برای شیپالانگو بریم برای رقمی 4 رقمی 1 هم اکساق شون شیپالانگو بریم رقمی 5 اکای گل رقمی 3 و 6 اکای جمشید رقمی خود اکای جمشید رقمی 2 رقمی 5 سوی 3 6 بریم درا گیرتان شیپالانگو ها جنون اکای ما 5 اکای نماتو هم بگیر اکای نماتو رقمی رقمی 5 7 اکای نماتو رقمی 7 دوارای 500 روبلم دوارای 300 روبلم دو شیدار چونشون یا برام bu پنج دوست رفتو بریم او اکای نماتو درو آردای اکای نماتلو hoz meka خونون 100 روبلم رفت شیدار بعد دیوارا سراز رکیت شیدار مثلا بودیم نشو بوزیلا داون سی خوبا کجوری ما بریم دارشی ایفی دوا کام کام پیش کوکو اومد ایفی اول رکیم جای شروع بریم دارشی بریم زنده و چونشون اکای پا بریم او سه و شش 500 اوکی بریم شانس جواب اکای تی و 500 اوکی بریم هم اکساق شوی شیپالانگو زنده و شکجوری ما بریم دارشی 6 تا 500 اوکی تمام بریم اکای نماتو 100 دانست هم میکنم پاتوش بریم هم اکساق شدیم تیک تاک توک تاک میگه شیپالانگو تیک تاک توک تاک بریم رقمی 4 نشون رقم 5 1800 رو او شاشره زنده سربلند باشین برای بوله برای میشد دیک زند اکار ادامه برای درو بریم رقمی 3 و 6 اکای گرگ شیپالان 3700 میونا رقمی 2 اکای جمشیدون 2100 رو دیگر اوناکا من دارشی رقم 5 اکای رمجون قوم میشه رقمی 7 اکای نماتو 150 من دارشی اکو هم در بود بورین هم در پیشروی رقم 5 5 21 6 رقمی 6 20 7 رقمی 7 23 1 رقمی 1 10 2 رقمی 2 20 3 رقمی 3 20 4 رقمی 4 30 رقمی 4 او شبکه بریم رقمی 5
او اکای سرجان اوشا میون بیشتر اشکاس اکا بریم هم اکثر شد 5 پافتو گاب نیست اکای نمطلو پافتو اکای نمطلو من دارچی اکای نمطلو پافتو گوشی şeyler akta metin اوشا اکای سرجان من دارچ بولش هم اکثر شده çoğuza اکای پان بریم görüyorsunuz اکای سر şey بچه تاجیک اکای نو متقل بگیرم خوری نشد اکای من یه رفته چینا تو خوری شاد گام نیست اکای همه اکای شهر خوری شاد o zaten TikTok yok zaten TikTok bence TikTok şeyden ben darsi. Akay nematlo paspor akay nematlo ben darsi. Akay gül se 1500. Akay jamşe şeyparan 1000 saat ben darsi. Akay sayjon şeyparan 400 saat. Akay nematlo paspor akay ben darsi. Akay romajo market tamekim. Akay rom 500 rubli digash ben darsi. Akay nematlo cevap şeyden بریم به مکنم تو برنستون که چیه برای تقریب یاده جمعونه به نوع ben alıştım yametin içine işte bir karta istifa şofi بریم akay neyim atulo efira peşkın akam بریم akay nem atulo akam ha paftol şerina بریم درسی akay nem atulo جوابتون akay akam 5 akay 5 20 شش 31 7 11 1 11 2 11 arkadaşlar rakam ise biz bafkir var peyde uçatmıyoruz da rakam çok biz bu rakam şaş rakam ya numosunu mesela şey falan numosunu numoza konulardan ben haf mesela arkadaş TikTok hamca arkadaş TikTok ben ders arkadaş TikTok hamca alo Gabriel zakacağım Gabriel arkadaş TikTok rakam haf tamamı şeyler arkadaş TikTok rakam haf tamamı şey falan ben ders هم اکثر شده او اکثر تیکر اکثر تو من دارشه هم اکثر شده شده کنگو زنده و سربلند و خلاباد و شد توی در این خونه مبارک شد من دارش گلگلی لو خونه از رمضان اونو دکتر رمضان دکتر تامل برم اونو تکیمه تزا من دارشی شاش اکثر می حرف بریم بریم اکادیونه ما اکر گریجون شیپران 3000 سال اکر جمشید شیپران اکر یک دو اکر نمت 1700 اکر اناسایجون شیپران 2000 اکر نمتو اکر امان شیپران 300 اکر امینجون ظهور راکتا اکر تیک تاک اکر تیک تاک راکتا رقمی هست بری همین کار کوبا اکر پانتویا جلوشو میریم اکر 500 فازه 400 دیگه شونا اکر امینجون آمدی رفت اما اکرجون همین خود همین که اکر امینجون پیری رو تو اوچات تو مقصد با برام پیری تو بعد پیری با اوچاتو نگیرم میرم نماز میخونم بعد میرم اکرجون میرم رقمی هفت 21 یک رقم 1 20 2 رقم 2 12 3 رقم 3 11 4 رقم 4 22 5 رقم 5 20 6 رقم 6 10 چون او شرکتیونو پیری فکر شریدم میرم بعد نماز میخونم بعد میام زنگتون بزنم سری پناهگاه یک کار میکنم میام شکمم سر اگه اون چیزا میخوام شریدم همین که پروس میمونم کارتا میام اصلا میشم شریدم پروس میخوام که رقم اون فلاش شریدم بریم اکای گلجون 3700 ماشینا اکای جمشید شیپانان 1500 ماشینا اکای امینجون انا اکای سایجون رقم 4 2500 دیال ماشینا اکای تیک تاک 300 دونکا اکای رمان 200 اکای اون دا واتساپ نه است اکای اوکی چی چند شد
Akadyon da 1500. Akay سرجان در واتساپ بنویس. اکای تیک تاک در واتساپ بنویس. اکای گل خیلی ختم دونو. اکای جمشیدی خطا در واتساپ بنویس. اکای شیر در واتساپ بنویس. میام اکادون بوزیشن دوام میکنم ما. خدا نگهبان همتون او میگیم. تیک تاک تموم. تیک تاک اکاد دیگه خود یا خودش بودم 400 تا 400 گشتن دیگه خودش من 300 گشتن. حاضر گفت بگین 400 نک شده گیم. اگر خود تبرین میمونه تا 300 گشت. این خود میاد. تا ساعتی 14 دقیقه 8:38. 8:38 چی تو؟ نه خیلی قشنگ که بخوام برای چی؟ بریم. او مگه میشه پلنگو.
Tamam, saksan söyler. اگر رقم 3 و رقم 6 3700 کارتو دوازی اگر جمشه رقم 1 رقم 2 اگر جمشه رقم 1 2500 کارتو دوازی اگر تیک تاک رقم 7 300 کارتو دوازی هم اقصاق شما اگر کیوم از شیپالانگو میبین شرینم اگر روما رقم 5 200 کارتو دوازی بریم اگر سایجون رقم 4 2500 کارتو دوازی بریم اکادون هم اقصاق شما شرینم کو اکادون باید بیون شیپالانگو میدونین شرینم اوکی kanka sayacağım okey şöyle foto. میدونین شرینم میدونین و کجوری ما هم اقصاق شما شیپالانگو صوبو رقم مرحمت شرینم کو اکادون بیون شرینم اکای سایجون سلام علیکم اکادون میدونین شرینم اکای روماجون شرینم سلام علیکم میدونین اکای اکو هم اقصاق شما شیپالانگو میدونین شرینم او اکای گرگالی همینجا بوده انا اکای گرگالی اکای جامشه سلام علیکم اکادون گنجینه با پیش میدونیم اکای نه خب اکای جامشه اکای گرگ همینجا اکای روما همینجا هم اکای تیک توک اکای سایجونمون ve اکای تیک توک ظهور رو به سخیرم میوشم بریم اکا او اکای سلام علیکم صدق بکم اکا مجبور بدونین اکای همینجا هم همینجا بوده اکای تیک توک اکای سایجونمون یک تا من tamam اکای گرگالی نخوام یک تا من تمام اومدم بچه ها میدونن اکای گریجان تو من تا همین استول زک سرم شیدن میرین دالشی اکای همینجا اومد اکای همینجا اکای سایجون همینجا اکای سایجون ve duruyor şiirpalango benim akadunu میدونی شیرینا اکای همینجا اومد اکادونو او میدونی تو شیرپلنگو میدونیم اکادونو هم اکساق شو شیرینا میریم اکای همینجا اومد باشیم میریم شیرپلنگو من از سیلیکو دارم بچه هایی که بودم پارتون میریم دالشی اکای تیک توک اومد اکای تیک توک اکای تیک تاک
بریم اکادمی هم اکثر شون شیر پلنگو. میدونیم اکادمی ما هم اکثر شون شیر پلنگو. او میگه میریم. اکاد تیک توک آمدی. اکاد بچه‌ها به موزه سال کن شیرین ها. میدونیم شیر پلنگو بدون موزه سال میکنه اکادمی. گرگ همینجا. اکای گرگی ما همینجا. اکای سعید میام موزه سال میکنه. اکادمی آمدیم. او اکای تیک تاک آمده میریم. یا آدم دیگه اون اکای تیک توک همینجا که اکای اناسای جون. اکای سعید همینجا شیدار. بریم اکای شیر توجیک همینجا که شیر توجیک. شیر بچه توجیک. نیکی تامی خالی. بریم. او شیرون هم اکثر شون اکادمی زنده و سربلند و خانوباد بشین. بریم دالشی. اکنون 2 میلیون پاس سرش میکنه که جمعه همه دمیج من این سیلکان می پارتون میان سرش میکنه شیرینار هم اکثر شما زنده و شکر بعدی رقمو خونه شوند یا رقمو پول کنیم اون دا بریم او میگیم توصیه شما دارم نداره بعدی که پاس میکنیم میریم همه کسا خوش آمدین یاران همه جا ولی اکای روما همجا اکای روما جون همین سویبو رقمو یا او بگیم بوزه سر کن شیرینار سویبو رقمو اکای سایجون آمده میریم دالشی اکو میریم دالش هم اکثر شما شیر پلنگو زنده و سربلند باشین میریم هم اکثر پیش ابروان اکمی 14 اکمی 5 شیرینار شما اکادمی افسیم دو کجا لوال اکای گرگ همینجا اکای سایجون همینجا بوده اکای جمشید همینجا اکای روما همینجا بو کیا اکای تیک تاک همینجا تیک تاک توک همینجا اکای مومنت دالشی تاک تاک میگه میریم اکادمی هم اکثر شما پیش ابروان 14 اکمی 5 میریم دالشی هم اکثر شما شیرینار زنده و سربلند خانوباد بشین توی در این خانه مبایش هم دالشی اکای گل 3700 اکای رقم 1500 اکای تیک توک شیر پلنگ 300 اکادون اکای رقم اکای 5 2 گلون اکای سایجو رقم 2 رقم 2500 نه دالشی 5 3 دما 6 20 7 20 یک شیرینار 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 اکادون بو رقم 5 رقم 6 میرید هم اکثر شما اکادون یک لایکی رو میزنه و 2 لایک رو فراموش نمیکنید اکای رو ماجو او شاشه نمیرید هم اکثر شما شیرینار زنده و سربلند خانوباد و شما زنده و شیرینار او گلی تمام اکادون گلی باشه گلی چند شیرینار دوستان هم ماجو ولی وطن دریاجو ولی وطن دریاجو من داشت هم اکثر شما شیرینار زنده و سربلند خانوباد و شیرینار ای نه تو شیرینار میشه پلنگو رقمی 6 چورا گلی جاب نیست اکای تیتا هفت چوکان شیرین هفت ایختر شیر پلنگون هفت ایختر من دالشی اکای گل شیر پلنگ 3500 اکای جمشه 1300 شیرین اکای تیک تاک 200 دیگر شیرین اکای رمان شیر پلنگ 700 روپیه دیگر اکای سجون 2400 روپیه دیگر من دالش هم اکثر شون شیرین رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 شیرین 10 رقمی 2 شیر پلنگو 21 رقمی 3 شیرین 20 رقمی 4 شیر پلنگو 21 رقمی 5 شیرین 10 اکادمی ما 21 میدونه شیر پلنگو دو سالونی مرحمت رقمی 7 4 رقمی 7 4 2 برای شیر پلنگو 7 4 2 میریم شیر پلنگو 7 نشده رقم 1 میریم کوی برادرو مرحمت اکای روما رقم 5 گاب نیست اکای گل رقم 36 گاب نیست بریم رقم 1 اکای جمشید براد متی ایزدیس رقم 1 دواره داره شیرینار اکای جمشید جون رقم 1 ای زنده باشه شیرینار کدام مثلا 1800 روپیه قدم 1200 روپیه شیرینار بریم 1200 او شاه کدام مثلا شیرینار
هم اکثر شده ای زنده باشین. او میگه شده دوستان همه جا میگه ولی وطن در یک جو. او این مردم شده هم اکثر شده پرنگو زنده و سربلند خانواد باشین تا توانین دوستان رو گم نکنیم در دوستان مهربان گم نکنیم. برین شروع نه هفت نشون داره رقم یک رفت شد پرنگو ما با شما میفخریم گنجی نبونم با پیش حنیفه با پیش مصیبه با پیش جانان تو بخفا برین اکه گل شیپانه 3100 دیگر اکه جمعشه 1100 دیگر اکه رما شیپانه اختیمونه 500 روی دیگر برین درشید یعنی همه در بود بوری همه در پیشتری رقم یک مجبوری در وارگی مون 22 رقم دوی مجبوری وارگی مون 20 رقم 3 مجبوری 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 اکادون ما بور رقم 1 اوش رقم 2 میریم همه در بوری همه در پیشتری اکادون میریم اکوی ما هم اکثر شده پلنگو میدونین شده نه میدونین رقم زنگ میتین ای زنده و سربلند و شکو هم مکتاق شمارین دوستان آینه یک دیگر رو میگن یک زن رقم دومین شده نه جانون با پیش زنده و شکو میره داشت رقم یک رقم تو چشم میکن شده نه ای جانون با هو شده است تو کرمی آی گلی گل دانم در وصلی وطن شده است تو کرمی آی گلی گل دانم وطن همه جا ولی وطن در یک جا وطن یاران همه جا ولی وطن در یک جا گلی گل دانم اکه گل 1100 دیگر اکه جمشه 1100 رو دیگر اکه تیک تاک 100 رو دیگر اکه رما شیپان 400 رو دیگر اکه سجان شیپان 10300 رو دیگر به هم اکثر شده شیپان رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 21 اکو برای رقم 5 رقم 6 برای مرحمت 300 شیرینه اکو برادر مرحمت 5 6 برای 300 روبلی میریم اکا جون ما اکا گل رقم 3 جانونا بهوش دست تو کمی اوی میشه پلنگو اکا سرجون رقم 4 اکا تیتر رقم 7 اکا سرجون 4 اکا جمشید مجبوری رقم یک درم دور اکا جمشید مجبوری رقم یک دور بره درش کده مده شه پلنگو 1800 روبل آشتان شود ای نرکومی شه پلنگو زنده و چکوی ما هم اکثر شمالین بریم درشی هم اکثر شمالین هم اکثر هم بگه بکشمالین اکای همین جوجو خود دیگر دیگر اکتا چشم میکنی شدید نه بریم درشی تا توانید دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان شده کسان رو گم نکنید بریم درشی ای نرکومی شدید نه اما که شیرپلنگا که باشین همین نشان رقم 6 بریم 22 دیگر کس بزن او شود 1800 رو شیرپلنگا چون خیلی پرانتزی که میرم رقم میشه اکای گرگ شیرپلنگ 2600 رقم میها اکای تیک تاک 200 اکای سرجان رقم شو شیرپلنگ 10000 او اکای انا جمعشه 1500 شیرینار گنجینه بونو پریود میریم اکای همینجا حضور 500 پارسه 300 روی دیگر شمونم میریم دالشی اکای تیک تاک 300 روی دیگر دونم میریم اکای تیک تاک ما در کجا میکفون شیرینه 1800 اوشا کدام میزنم 3 و 6 اوکی هم اکثر شدی 3 و 6 نوشیگی اکا با ما اوکی بسنم 6 3 اوکی اکا همینجا نمازش اکا تیک تاک آن شیرینه میریم دالشی 4 و 5 اوکی بدای اکا همینجا اومد شیرینه 4 و 5 اوکی بدای میریم دالشی گاب نیست
اکای تیک تاک اومد اکای تیک تاک من کات مزن او شاشه پانگو 1800 بود رقمی 6 6 23 جوش میوش کرد رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 اکو بو رقمی 6 رقمی 7 بریم اکادون هم اکثر شش پلنگو زنده و سربلند و خانوبال بشه توی در این خانه مبارک شنگه من درش لبگلی لو حوله از امازان اونوی دکتر دمازان دکتر هم 300 550 گاب نیست من درشی شنگ سر رقمی 7 بریم رقمی شنگ 3500 میتین گاب رزا که گرد گاب نیست سوخار کنید زنده و شکر با توفان دوستان گمراه کرد دوستان مهربان گمراه کرد در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کرد کسان گمراه کرد اون مگه میشه پلنگو اون مگه اکو یک لایکی بزن شه پلنگو یک لایکی بزن این دارشی اکای گل شه پلنگ 2600 نام دارشی جانون آفش میگیم جانون آفش میگیم 2600 درمی 1800 4400 میاد 4200 روبل دیگر правильно اکای جمشیدو شیپان 1300 دیگر شیرینان правильно اکای تیک تاک 200 دیگر اکای رمان شیپان 300 روبل دیگر اکای سجون شیپان 1900 روبل دیگر یعنی هم اکثر شان رقمی 7 رقمی 7 شیرینان 20 رقمی 1 رقمی 1 شیپالانگو 21 رقمی 2 شیرینان 22 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 شیپالانگو او نارتو شیرینان 10 رقمی 5 شیپالانگو 22 رقمی 6 شیرینان خوکی خنک 10 اکادون ما اینی خمه گیرم وارا مدرن 300 روبلی من da gira kasam. Tamam akay hojo kholi shad shivane sheda kholi shad sukhan bulbulay. Wara shad rakami 2 rakami 5 merim akajonui ma. Wara shad rakami 2 rakami 5 sadi akay gir rakami 3 و 6 avtomatik girifta. Akay jamsha rakami avtomatik girifta. Akay sajon rakami 4 avtomatik girifta. Akay tik tak rakami 7 samado akay tik tak. Akay hojo oxu shepalajon istodan akay meras akay tik tak rakami 7 samado sheda. نواره 300 روبلا ولی کو اگر اکر تیک تاک نگیره گاب نیست تیک تاک رقمی 7 گاب میز اکر تیک تاک سخان کشه فلان رقمی 7 چیستا برای خیلی اپومیتر اکر تیک تاک دو خطا خیلی سر نمید به می پارتی می کپون اکر می داره پارتی می پارتی شوی نه نه توم بینون گل گانده مای خدو دکتری مردم مای خدو گل گانده مای خدو دکتری مردم مای خدو گانده مای چی میخیرم گانده ما سموش میخیرم موشکار چی میخیرم موشک پیشک میخیرم پیشکر چی میخیرم پیشک سگ میخیرم سگورا چی میخیرم سگ گلگو میخیرم گلی گانده مای خدا رقمی سمیر دارشی 1800 او شوار همین حق ماده نمیشه بیش اون موشکار بیش چا توخر کنم اکای گلی 4200 داشتی 3600 رو دیگر اونا اکای جمعشجان شیپاران ختم اونا شیران که بوشی هزاری او او خوری شب ارزش میکنه اکای همینجون سخن کاکا انا اکای سرجون شیپاران ختم اونا شیر نار که بوشی 1600 رو دیگر اکای همینجون 100 میپرده بریم همه در بود بوری همه در پیشتری اکای یک لایک میزنیم اکای همینجون خوری شب ارزش میکنه شیران بریم رقمی 3 گابرز رقمی 3 شیران 20 رقمی 4 22 5 رقمی 5 20 6 رقمی 6 21 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 11 bu رقم تو اکر ساجو اوشم رقم 5 همه در بود بولی شی پلانگو یک لایک مز اکر تیک تاک رقم 7 فاکتور شیرینار من دارم اوشم اکر ساجو اکر تیک تاک رقم 7 فاکتور شا بریم هم اکثر شما دیم 14 رقم 5 بریم و اکر جون راکت چا میکنه شیرینار راکت چا میکنه گفتی اکر یا اکر بوزیگر میاد سمز 10 سمز
Akan raketaçak kuneton, raketaçak kuneton, akor raketaçak kuneton. Derken 30 sekunda Galatasaray mekan در 30 sekunda 10 بونه akademi raketaçak kuneton, akademi Mahmuda raketaçak kuneton, akademi Mahmuda raketaçak kuneton. O ya modu var. Mevkin modu var. Ben dalki. Çorda rakam pameri. زنده و شکوی ما این گنجینا بودی دو بکور نیما گنجینا رید نه درشی اکای گل شیپان سه هزار چهارصد دیگر اکای جمشید شیپان اکای کموشی هزار روشده هزار 600 روبل دیگر نه اکای جمشید 800 روبل دیگر اکای تیک تاک اکای میکنه من درشی اکای امان شیپان ختم 200 روبل دیگر اکای سجون شیپان 1600 روشی جامی 1600 جامی 1800 3400 3300 روبل دیگه دونم دالشی اکا تیک تاک جو اکتا که میبرن شیرنا بوزیا اکا تیک تاک 500 پاوت 300 روبل دیگه شونا میریم دالشی هم اکساق شما شیپالانگو اکا پام اکا تیک تاک اومدی اکا 5 10 6 22 ها اکا تیک تاک اومد اکا تیک تاک اکا تیک تاک شیپالانگ تیز دیز برات بریم رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 30 اوشا رقم 4 رقم 5 4 میلیون برای شکم او مگه شیپالانگو او مگیم هم اقصاف شیپالانگو زنده و سربلند و خانابو بشین توی در این خانه مبارک شد زنده و شکر ما زنده و سربلند و خانابو بشین او شاکر سجون بره دالشی 14 رقم پامه شدن 14 رقم پامه اکادمی توتامون دوستان رو گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دور بودن مشکل آسان کرده کسان رو گونه کنید دارید او میگه میشه پرانگو هم اکثر شاید به ما بریم رقم 14 رقم 5 تا چشم میکشه نه تا چشم میکنیم به دالشی اکای گل شیپان 3200 اکای جمشیدو 600 اکای تیک تاک شیپان 200 اکای رمان شیپان 100 اکای سجون شیپان 3800 نه دالشی رقم 5 31 رقم 6 20 رقم 7 12 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 اکادون بو رقم 5 رقم 6 میریم او میگه شیپالانگو او میگه شیرنا زنده و سربلند و خانوابه باشه اکور یک لایکی میزن شیپالانگو یک لایکی میزن شیرو اینا لایک رو فراموش نکرده و دیوم لایک رو هم میمونیم بریم رقم 6 اکای روما اوشا اکای جمشیده همجا شیرنا او پاو و خیلی گنجیده پنجیده و شیرنا ما با گنجیده بگو میفرستیم زیدی گنجیده خیلی جانان بگو بریم درشی زنده باشه شیرو اینا زنده و سربلند خانوابه باشه بریم 5000 رقم 6 میشه پناهگو اکای گل 3000 او اکای باتجون سلام علیکم خوش آمدید اکاجون اکای جمشید 400 اکای تیک تاک شیپان 100 روبلی اکای رمان اکای 5 شیپان 600 روبلی دیگر اکای سریو 3700 روبلی دیگر اکای مطلق شما شینا علیکم سلام اکاجون رقم 6 20 رقم 7 32 رقم 1 گلگلی کفو اکای گلگلی چک میشه فلان رقم 1 بیست اکای گل افیا پیش شده رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 اکا بو رقم 7 رقم 1 بریم اکای گلگاجون برو دو دگم جو تور مستگین تشه پلاو فقط بده دویده سر بریم زاج افیا پیش کنه باشه بریم داشتی خیلی با تلفن تاوز نموده باشی تاوز اکای تیک تاک و شاشه نه بو میگن رقم 7 نمیدونم اوخینا مزنه شده مارگار میگیرم تا
دختر تا گدام فانتون بله میتونم بگم دارسی جانان یا با پیله جانان آفر جانان اخی جانشید مخمشا اکل جانشید جان تا همینجا شهر نه میریم اکل گل شیپان 3800 اتویز 2800 اکل جانشید شیپان 200 اکل تیک تاک شیپان 600 اکل امان شیپان 500 اکل سجور شیپان 3600 میریم هم اکثر شو شیپان رقمی یک بگویم 10 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 4 oşa raqami 5 verin. Akay sadece oş boldunuz yapı oş boldun ben yapacağım. Au akay Camşehir'den başlı gaz ve maz dik şiragi mal ganda konumu numara 2 tam çak keşeri na. Ben çoğu da raqami 5 verin şey falan zinda o sarmalandı. Konobol akay sadece oş şey falan oş var. Merim dalşi bolşi menşi enşi benşi. Raqami çoğu da raqami 5 raqami şeri na. ای نه کنوشوی نه میری وقت من رقمی 14 رقم 5 دو تاش میکنیم شده نه رقمی 14 رقم 5 دو تاش میکنیم اکای گرگ şeyparan da 600 اکای جمشه şeyparan او اکای تیک تاک şeyparan 500 اکای رمان şeyparan 400 اکای سریون şeyparan 400 میریم درسی رقم 5 رقم 5 20 رقمی 6 11 اکای پاگان سلام علیکم شما رقمی 7 33 رقم 1 20 رقمی 2 10 رقمی 3 10 اوجه به کور شو خیلی جمع شجون رقمی 4 11 رقمی 7 زمین داشت رقم 1 اکای جمع شجون پافتو شیدن باشه میگی یوبرین اکای سایجون میگیر اکای سایجون میگیری نگاه کار جو مردش که بالا چه او اکای سایجون رقم خورش رقم تو شیدن تو خورش اکای حجیجون اکای دام شیدن می داشت اکای پاگان علیک سلام شون اکای جو میریم اکای جمع شجون پافتو شیدن رقمی 1 2 اون میگه میشه پرانو زنده و سربلند باشین میریم به جنگ دارشید هم مکسب کنید 17 رقم یاد میریم تنجا کی کدوم اشیا که پاگران خیلی تو خوش فرانس سلامتی و سوز این هم نه اکای تیک تاک و شاشه نه میریم دارشید اکای جمشیدون یک پافتور تمام گام نیست اکای گرگ 1400 اکای جمشیدون اکای تمکنیم اکای تیک تاک 1000 شیرنا اکای روان شیپلان 300 لکا اکای سریون 4000 میریم دارشید اکای جمشیدون اکای کلام شیرنا رقم 1 اکای لایک رو میزنیم لایک رو 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 30 رقم 5 21 رقم 6 20 رقم 7 32 بدن 30 روشانه رقم 5 اکای جمشیدون اکای تمکن نه اکای جمشیدون افته کار دفعه میگید حداکل 200 اکای سرجون و شاکر گو 80 روزه شیرنا برین دارشید 14 رقم 5 رفت شد پلنگو بو میگن بسته تو زده نمیشه اوخی نه زده میشه که شده زده میشه که پلنگو یاد بگیریم یاد بگیریم برین 500 آخر کدوم ادمین چیزی رو چیزی که شده مو ادمین دونشه فقط اکای ادمین میگه 1000 تا 1000 میشه کا او بده شفت بو پول دوست شفت Tamam. bu da işte şey Tamam. bu az gittiğimiz neyse gel Anladım razı. بریم اکادونو یک تکاین کنم دو تاشی شی پلنگو بریم در 14 رقم 5 شیرنا زنده و سربلند خانوبا باشین تو در این خانه مبارک شد لبو گریجه بگه دیده بگه دیده بگه بریم خولای ازم نموی دختر بامزم دختر تامه با رقم 14 رقم 5 بریم یه زنده و شیرنا هم مکسف شای شی پلنگو دوستان هم از جا والای وطن در یک جمعه درشید اکا ایگو رقم 3 و 6 شی پلنگ 2000 انا دسر دیگر اکا جمشید جون 1600 یا دیگه خود میرکه جون
اکای تیک تاک شیپاران میموتا نه صد رو دیگر اکای رمان شیپاران میموتا 200 رو دیگر اکای سرجان شیپاران 4700 رو دیگر بریم دارشی بولش منشی اکای جامشجان شیدار اکای 5 21 6 11 7 21 اکای جامشجان اکای ما اکای 1 20 اکای 2 20 اکای 3 20 اکای 4 22 اکای 4 o şaşeynar men darser اکای 5 بریم اکادمو هم اکساکشن شیدار زینده و سربالان شوی دارتی و اون مگه شیپالانگو هم اکساکشن شیدار دوستان هم جو ولی وطن در یک جو اکای سرجون او شازاچن تا گندگی و چهارم شاکای سرجون بریم سه بول تبلیغاتونو نه دارشی نه دلو تبلیغات بریم یک لایکی رو زیر میتونه شیپالانگو یک لایکی رو زیر میتونه بریم دارشی چون گران کرد چرا بگو بازی برو یا کارو بیزو کارتاج یا اون نه هم چرا بازی برو بزن اون کرد نه دارشی حالا کار کدومی ما که باشه شیپالانگو من دارشی رقمی 5 دستمون گریخ ای برا تو من دارشی اکای گری شیپالان اختمال 2000 او اکای جامشو شیپالان 1400 او اکای تیک تاک شیپالان 800 او اکای رما شیپالان 100 دیگر اکای سجون 5000 200 رو دیگر او شاکا من دارشی رقمی 5 دو 21 6 21 7 11 یک گوشا 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 21 اینا بگیریم وارم دو شیپالانگو رقمی 5 6 وارا کردن 300 دربلی جونون با پی گنجیلا برو با پیش وارا کردن 5 رقمی 6 بریم دالشی اکای گرگ رقمی 3 بریم اکای بادرو مرحمت اکای بادرو کشوشو شیپالانگو او مگه شیپالانگو فرا پیش میکنیم وارم دو اکای سرجان رقمی 4 اکای سرجان رقمی 4 بریم اکای تیک تاک 7 تامه دو اکای جون اکای جامشه رقم 1 2 اکای جامشه رقم 1 رقم 2 اکای تیک تاک رقم 7 اکای تیک تاک رقم 7 گپ نیست کس بدن 1800 او شاشری نه من شیپالانگو زنده و سربلند خوناباد شین درم خسته بازی بدرم شیرینا 5 نشون رقم 6 من 5 6 رقم 1800 رو شاشا که بزنین نتیجه رو خودمو نظری را بتر گو 1800 او مگه من شیپالانگو یک لایکی بزن شیرینا یک لایکی یک لایکی گناه داشت که شر میتونه یا مات داشت هم اکساک شماری 5 خالی 500 رو میره دیگه کی میره شیپالانگو 5 خالی 500 رو کی میره شیرینا میره دارشی 4 5 اوکی نه 4 5 میره دارش زنده و سربلند خانواباد بشین توی جریان خانم بورش میره دارشی 1800 او شافیه نه 4 5 اوکی گفتن 4 5 رفتن اکم جون 4 5 رفتن شده نه الان کده بده 1800 او شوا میره دارشی حالا که من اکای گرگ شیپانه 1700 اکای سایجون شیپانه 4900 اکای جامشه 800 رقم یا اکای تیک تاک شیپانه 800 داشتی 500 بریم اکا جون هم اکساق شد شیرون زنده و سربالا اونجا اکای جامشه میگم دست میده رقم تا پاس شیرون سبتی بریم رقمی 6 22 7 20 1 21 2 22 3 20 4 21 5
10. Акаҷони ман вара медоем 900 рублӣ. Рақами 6, рақами 2 вара кардем 900. Ку акои варадор дар 900 рублӣ ягон касафса шерӯна. Вараш рақами 5, 6 рақами 2, 900 рублӣ вара шерӯна. Мерем акаҷоно. Соҳибои рақамҳо марҳамат. Ку ки медонад акаҷонои ман? Мерем. Акаи Ҷамшед гуфта ман 1 ман медорум. Мерем. Акаи Ҷамшед рақами 1. 5 дар вара паст кард. Мерем. Акаи Саиҷон рақами 4. Акаи Саиҷон рақами 4. Мерем далши. Акаи Тик-так рақами 5. Акаи Тик-так рақами 5. Мерем далши. 7. Акаи Гирг рақами 3. Акаи Гирг рақами 3. 7 мо холӣ монд. Бале акаҷон мекафон ва рақами акаҷон ки медалши. Рақами 7. Рақами 7 холӣ монд шейпаланго дар вараи 900 рубла. Мерем 6 чо ай 7 мерем шейпаланго дар 7 холиша 1 мерем. Ако рақами 7 дар вараи 900 рубла холӣ монд шерӯи нар. Мерем далши. Зинда бош акаҷони ва касада 4500 агар 7 надрояд. Мерем шейпаланго акаи амиҷон худ чанд сум мекунад акаи Тик-так. Акаи Тик-так шейпаланг 400 ракета мекунад шери нар. 400 ракета. Ясуми рақами 4 қади ки меравад шейпаланго. Ако дар вараи 900 рубла 7 холия. Марҳамат акаҷоно мегирем шерӯи нар. Марҳамат рақами 7 ҳам мегирем. Ау мегем шейпаланго ау мегем зинда ва сарбаланду хунобод бошед. Туи дар ин хона муборак шавад. Ау мегем медалши. 36 2000 окей буда. Тамом 36 2000 окей. Мерем ҳам аксар шейпаланго зинда ва сарбаланду хунобод бошед. Акаи Тик-так акака мекашои насли 400 рубл. 7 холимон а 1 мерем. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 3 мерем. ҳала ки акаи Ҷамшед шейпаланг 100 ракета мешавад. Акаи рақами 4 акаи Саиҷон 4900 4000 од мемонад ака. Мерем. Рақами 5 акаи Тик-так. Акаи Тик-так 400 ракета мекунем. Рақами 3 акаи Гирг 1700 дори анахтамона 800 рубли дигар. Рақами 3. Мерем акаҷонои ма. Акаи Тик-так 400 мепартонем шери нар. Ау зинда бошед шейпаланго ҳам аксаршон шери нар. Дӯст он бошад ки гирад дасти дӯст дар парешониҳою дар дармондагиҳо. Ау мегем шейпаланго ау мегем. медурем акаҷоно медурем шейпаланго. Акаи Тик-такҷон ракета мекунем мекафонем шери нар. Акаи аминҷон шейпаланг акаи Тик-так 200 рубли дигар мемонад. Мерем. Ако ҳама дар бурд борим ҳама дар пешравӣ карда меда 4500 рублш оши шавад. Мерем далши. Мерем далши шерӯи нар. медурем шейпаланго медурем далши. Шейпаланго медурем далши. Акаи аминҷон биём мекафонем шери нар. Акаи аминҷон биём мекафонем. О мекафонем шейпаланго ҳама дар бурд борӣ ҳама дар пешравӣ 4500 оши шавад карда мезанад. Рақами 1 1 20 2 22 3 22 4 10 5 10 6 20 22 варамада 2200 рубли аз тани картҳо. Акаи Шерҷон сирка парду чанд я рақам холӣ будам унҷа бадирай. роз холаш ҳамон бузигарои холаш акаи шербахту. Мерем. боз акаҷон мерси азоз акаҷон на акаи Тик-так адорали тамом. мерем вараша шейпаланго рақами 2 рақами 3 2200 вара. Ако 2200 вара. Ку ки медорад шейпаланго. Соҳибои рақамҳое ки намедонад пас мекунем.
نه دوران قبل نیست کو یا آدم درون بدور اکای شعر یا آدم درون یا آدم درون دوران قبل نیست یا آدم درون اکای سایجون چو اکای شعر رقم یک میریم اکای شعر توجی رقم یک اکای سایجون رقم 4 میریم دالشی رقم 7 خیلی محکمه خیلیش رقم 6 5 سوی بوش اکای شعر 2200 دمگی رقم اکای شعر نه اکای جون میدونیم 2200 رقم 6 5 خولیای 6 پاس بریم من میدونم میگرم برام بگذارم نه اکای تیک تاک جون شعر پرنجوی خیلی اکای تیک تاک نه راست نمیدونم شعر نه اکای سال بوشه خیلی گاب نیست سال بوشه خیلی گاب نیست بارتا همین 3 سال 2 سال سوزه نمیکفون شنا اکای تیک تاک پنج بگیر شعر نه بریم او میگن شعر پرنگ او میگن اکای تیک تاک پنج بگیر شعر پرنگ جانانه بهور شده است و کای می اوی جواب تکو رقم 6 5 مفکیم دماره 2200 خولی مونده میریم رقم 6 5 خولی اکجنو اکای تیک تاک جواب تشینا بگیریم دیونه اکا اکای شعر رقم یک گیری تشینا اکای شعر جواب تکجون شعر توجیک و اکای تیک تاک جون خود شعر پرانجون 2200 گیر اکای تا بکنیم اوکی اکای تیک تاک بوز فاش اکای ما تازه 200 بوشه خیلی 300 بوشه پول یک کارتا نیست چه میکنی برای شعر نه بریم دالشی ها کلون علی چه بود بوده پیش رو خاک همین جون شینا و دارشی پابی گو خاک تیک تاک ای اکای همینجا ادی منو زیاد زیاد نمیکنه من ادی منو زیاد میکنه شینا اکون چیلیا که اکای همینجا ادی منو زیاد میکنه اوکام درش دمی تاک همینجا داکی دو ده هم داکی زیاد شینا بریم اکای توجیدینجا خوشان شینا سلام علیکم اکادونو او میگه بریم اکای من دادم منو نمیرسم خا اکای تیک تاک جون نرسی خا اکای صبر میکنه بو بارو اکای تیک تاک ارتش شینا اکای همینجا بارو 300 نمیشه بارو پول پیسه رفتن یو بازی ناو سر شکل تو چور سهار دمجا شینا بریم دالشی اکای خیلی توجیک میدونیم اکای جون بریم دالشی میرم میپرم ای اکای تیک تاک جون اخی شیطان یگو میلانته نبوش اکای جون اومد اکای شیطان توجیک 100 دوشید 10 سال پارتی نمیشه اکای جون ما ممکن نیست اکای وقت دو اکای وقت جو کردم شویم هست اکای کم بغلم کردم تدریق قرض بود دیگه می‌خدم بریم کاش دارم بکشه شیرینا بریم آن اکی شیپالانگو ماره دو نشون دو رقم سه شیپالانگو کدام از آن شامل دالشی اکای تاجدی شان شینار دو نشون از سه 4 5 6 خولیمون هیچ کدام یک دو سه 4 یک دو سه 4 یک دو یک دو سه 4 5 6 7 8 9 بریم سه و دو دوستون اگر اوکی ما بگی شما اون شیپالانگو 4500 جمعی 2200 جمعی 1000 7800 اشتا شده 4500 جمعی 2200 جمعی 1100 7800 بریم اکای شیر اوشت شیرا 100 اشتا 2100 پافتی اکای سایجون اکای سای 400 4000 دوش شیرا 4000 مینوسی 2200 1800 دیگه دو اکا 1800 رو دیگه بریم دالشی اکادونو هم اکثر شده پلنگو 7800 کدوم بیکشه شده 4500 جمعی 1200 جمعی 1100 بله اکادونو ما 7800 کت میده اوشان برین اگه موسمی خوشیده نه اکادونو اگه موسمی برین شده پلنگو میره دالشی سه و دو دوسمی رفتیم من وقت ندارم اوکی اکای جمشا جون اکای جواب شده سه و دو دوسمی اوکی اوشان رقم سه میرین اکای شهر جون خطی اگه کسا میره شده اگه موسمی اکا جون بریم اکادونو ما
Akay Cavşer okey gutar. 3 و 2 okey gusumji. Tamam 3 و 2 okey budan merim. 4 xati kime aşer palango 4 xati. Hiç kanal mekafon şeruna. 4 تا خمون شیرنا خا هم دا بود بوری هم دا پیشنهاد شیرنا کادو بزن اوشا او میگه میره رقمی 3 3 اکای گرگ رقمی 3 21 رقمی 4 12 یک یک 20 رقمی 2 رقمی 2 10 اکا بور رقمی 3 اکای گرگ اوشا اکا 7800 از تالی کارکو رقمی 4 میره 2000 تا اکای جمشید رسید میریم هم اکثر رو شیرنا زنده باشید او میگن شیر پلنگو او میگن اکای گرگ اوشا اکا میره داشید هم اکثر رو شیرنا زنده اکا مثلا رقمو خوری بشن بوده بکنید اکا همینجا رقمی 7 فاکتور اکا جونی ما میره سه رقمی 4 شیرنا هم اکثر اکا تیکک برید شما شیر پلنگو زنده و شکر ما هم اکثر شما دوستان اویدن یکدیگر میگن داشید هم کسا خوش آمدید زنده و شکری ما داشید سه زن در رقم 4 شیرنا اکای گرگ همینجا او میگن اکای شیر رقم 7 میگی شیرنا شیر بچه توجی رقم 7 میگی رقم اکای سربون ازار خوشان اکادمی ما بدونیم اش فکر میگیم داشید اکای گرگ او شاکر 3600 36 توید رقمو 75800 گوزه اکادم یا بگم 4500 و 7800 مینوسی 2000 7800 مینوسی 2000 میشه 5800 5800 و جمع 800 5800 جمع 800 6600 و 6400 بریم اکای جمشید جان اختمون 1700 100 مینوسی اکای تیک تاک ای خدا خیلی اکای تیک تاک او اکای حکیم جان خوشان اکای جان ای اکا دلسا دیگر دو شکریان بخشش اکا حکیمو سازی خوبی او میگیم زنده باش اکا حکیمو اکا تیک تاک 100 روبل دیگر بمونا نه دارچی اکا خورشید شما اکا جان بریم اکا روما شیپرنگ او اود بمونا اکا سرجان شیپرنگ 1700 دیگر بمونا اکا حکیمو خوشان شید نه سازی خوبی اکا جان سلامتی و تونسوز تینجا منازه که همین دارچی هم اکا سخ شما شده نه تمام اکا همینجا گپ شما اکا جان بریم قبل است اکا همینجا روزش بود که ایمینوسی 600 خیلی اکا جان 4000 5000 اکا سب برو وردی مقصد اون روز ما مردک بودیم روز دیم اکا سفر جان خوشم شیدن سلام علیکم اکا بریم دارشی کروز چودا اکا اکی هاف سوی بوش دامنجا بود اکا جان پول دور اکا جان کروز بریم چی بشه اکا جان نشد داخل تگرب نیست اکا سفر جان خوشم اکا رقمی 4 10 5 5 20 اکا سفر جان رقمی خونه شیدن رقمی 6 6 12 7 رقمی 7 10 1 رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 میرم اکا جانو وارم بدون شیر پرنگو 300 روبلی اکا اکا جان تورو تشکل اقتصاد اکا جان من بریم رقم 1 2 برای شیر پرنگو برای که رقم 1 رقم 2 میریم در شوخه اکا همی جانجا اگون بوزی نیست که تنگی که ما میریم پارتون میریم او او شاک کدوم میزنم میریم سویبو رقمو اکا گل 5000 تالو کردم 3 و 6 خدمت میریم دارشی میره شویبو رقمو برام بدونیم اکا 1400 اکا گل میریم دارشی مالی اکا تیک تاکم تو بود مال اکا میجون گابریز بریم اکا سویبو رقمو بدونیم شروع نار وارا اکا سرجون چورا دروارده میریم اکا سرجون چورا دروارده درو ما در اکا جونو سویبو 5 اکا رو ما میدونه شیدم نه درو از اکا حکیم حکمتیم اکا رو ما جواب میتاکنیم کار خور میشه
Akajono soybo raqamo. Aka tik tak davarame duro raqami 7. Aka hakimu 5 butum şeyler. Aka hakimu 5 butum akajon. 5 درو آردن. اکه اونجا 5 درو ولی صبحش بریم. اکه رو من اکه 5. 5 گیر تا 7 تا صبحش نگه داخل متمکن. میره دالش. اکه اونجا اگر 7 تا صبحش نگه داخل من نمیدونم. نمیدونم توری بود من. خودم می پرسیدم. میره دالش. اکه اونجا شاید پلنجا هم مدروماده تکود گابنه. نه دوره اکه داخل متشیدن. میره شما در اکه ما. اکه تیک 7 دواره 300 میگه شینا. اینی می هاف اکه تیک تاک نگیرد داخل متشیدن. اما اکه نو کسک. یا گانه نشده رکتره. سلام علیکم. من همینجا. خدا تمام. میره دالش. اوچه تمام اکه سفردون دو چه تغییر تشیدن. سوخان که سفر شون شیدن. هم اکسپ شدن تجربه یک لایک میزنه میره شی پلنگو. اکادون یک لایک میزنه شیدن. میره دالشی. رقم یک رقم دمه اکه تیک توک جمعه دود. اکه حکیمو رقمی 7 ایخد شیدن میره دالشی. اکه کی نداره اختیار داره. تجربه ما میره دالشی. اکه همینجون ایمو خفنه میشه. اکه ما اکه داتوی سام اودام داریم اکه. بگین در واتساپ بنویسین بگین که همین خالی اینا نو واتساپ ما اکه میخونه. چون فقط من میخوام. اکه گر رقمی 3 و 6. اکه 800 دیگه دونا. رقمی 4 اکه سایجون 1400 دیگه دونا. رقمی 5 اکه ما 300 پارتنر. اکه حکیم رقمی 7 ایخته شینا. اکه حکیم جون رقمی 7 ایخته میل دالشی. اکه رو جون اکه تا میکن شینا. اکه حکیم جون اکه تا میکن شینا. میل دالشی. کاس بده 1800 رو شوا. اکه ترینکاتجی نولک هجوز رقمی خولی شینا صبر میکنیم. اکه حکیم اونجا 7 میگه شینا. میرین دالشی. رقمی 2. رقمی 2 شینا. 22. در این نمره واتساپ اکه جون. نو همین نمره اصلا دست ما میریم. رقمی 3. 3 20. 4. 4 20. 5. 5 20. 6. 6 22. 7. 7 20. 1. 1 20. اکادونو برام داریم 900 روبلی. رقمی 2 6 برای کار مرحمت اکادونو 900 روبلی. بریم. اکادونو ما برام میشه 900 روبلی. اکه حکیم جو ساعت فردا وقت اگه مشتری به توش نشه اکادون. به توش نشه تو بدون کی اکادون بریم. برای رقمی 2 رقمی 6 900 مرحمت شده. 1700 اکادون دوباره در اومده 1400 اکادون ما پرایوت نکا. پرایوت نشینا. 4000 داشتی 10200 داشت اکادون. پرایوت اکادون. ای چه خشته 1700 خوبه اکادون 1700 نشینا. 4000 داشتی 1200 دلار اکادون. 1800 اون پرایوت اکادون. پرایوت خود اون 1700 اون پرایوت اکادون دوباره در اومده 1400 اکادون. پرایوت اکادون پرایوت من دالشی. اکل جامشه میگه رقم 1 ما رو میریم. اکل جامشه رقم 1 شا. اکل سایجو رقم 4 شا. رقم 3 شیر پلنگو. رقم 3 اکادونو. میریم میدونیم شیر پلنگو رقم 7 5 3. گاب نیست. اکل رقم 5 گاب نیست. اکل رقم 5. بریم. اکل گرگ رقم 3. اکل گرگ رقم 3. اکادونو 7 خولیمون تموم. اکل گرگ خیلی صد میپرتو شینا بریم. اکل رقم 7 مو خولیمون دوباره 900 رولا. اکل حکیم وجود در بازی پرسو رقم 5 دمشین شینا. 3 گیری شینا 7 خولیمون. بریم. هم رقصق شد پلنگو زنده و سربلند باشین. اکل 7 5 گیری شینا 7 خوله 7 7. اکل ترینکاتجی نولک شینا رقم 7 خوله بگیریم دکتا. بریم. دو چمن ساکجون پیش اخیر شیران اودام اکجون اگر صبر میکن شینا. خب اکا گاب نیست. اول اکجون صبر میکن اکو نباشن گاب نیست.
میرم اکوی من همه دا بود بوری همه دا پسری من نمیدونم حجی مخشید بعد کسی نمیدونم من گابری حجی و زخم ها پنخوره میتونم نه دارشی اکاک من فهم لاکتی نکردم گابری اکاک موجود اما شیلان اما کدوم من دارشی هم اکثر شیلان زنده و سربلند و خانواد و چین توی در این خانه مبارک شد شاید پلنگو رقم دو کی دوست میره خطا اکا جمشید میرم شاید پلنگو اکای رقم دو نشده رقم سه او دو فقران خواهد داد من رقم دو کفتیسم شش نشونه دو افکر بلد آخران وارا بدی وارا های رقم سه زن بریم رقم یک اکای جمشید اکای جمشید 1700 داشتی شیر نه نمونه تکجوی ما که باشی 1700 مینوسی 900 800 رو دیگر اکا جون اکای جمشید جان ما که باشه اکا 800 دیگر رقم چون اکای سعی جون اکا 600 رو دیگر اکا جون اکا حکیم جون اومش شیر نه اکا حکیمو اکا میسه اکای گر ساد میپارتو شیر نه من دارشی بله اکا گابریس ها حقیقت اکا جون پرایویل کشیم ایمی اکا می دو کش نه اکا رقم سه بلین سه واره از ده بودم افکر بلین افکر ما خطو کشیدمش میریم اکا جون همه دا بود بوری شیرین از زنده و سربلند باشین تا تاونین دوستان رو گم نکنید دوست رقم دو نشون دهیم پرایویل بایی چونش میریم او میگه شیرین او میریم میکافون شی پلنگو بله ایسی ای همین هفته گیری حجی رقمی هفته گیرتی خدود حجی رقمی هفته گیرتی پارتو خوشینا بله حجو هفته گفتی بگی کشینا نکده گفت خاکا جون نه سال می پارت حجو گفتی هفته بگی کشینا این آز پول اکه حجی بیا شیرنا او میگم بلا حجو هفته که حجو رقمی که شیرنا نه دارسın کادو مثلا 5400 oşa نه پارتان گاب نیست اکه اکی موجو نه پارتان گاب نیست اکه بانو میو اکه کشیدن شیرنا اکه جون نه پارتان گاب نه گره در خدمتون اکه جونی ما اکه اکی موجو نه در وقتی ما خواه زده یک خواه بار وقت ساعته چند زده یکی با حضور خواه کدیم دیدم بگم کم ما بودم بودینگا تو رفتم یک پلیورو تو داشت گاب نیست حجی جون اکتام کشه نه حجی 1200 پارتو بریم ما 300 روز دبوزی پراسان همه اکه اکی موجو دبوزی پراسان اکه 5 اخیر شینا میریم دارشی حجی به حجی نه بود اکه جون مردا گوری اکه حجی شرپلا نو تا 300 روز دیگه بریم حجی اومد به کفونو شری نه همه دا بود دوری همه دا پیشروی شرپلا خاطر رقمی میریم اکه جون ما هم اکساق شما دید او کی رفت اگر شرپلا بودین کی خاطر کی رفت اگر شری نه 6 5 اوکی برن هیچ که خاطر هیچ که هم 6 5 تا میریم رقمی سه جراستا دور مکک رقمی سه نه با کترین کتجی نه با که جاوب چشه نه
Akay gül rakı. Haftası asırın. Akay gül cevap akatı. Ne? Rakam ise mistedir. Bak şurada baba hava utandı rakam çoğu. 20. Rakam 5. 20. Rakam 6. mistedir. Vara. Rakam 7. 20. Rakam 1. 20. Rakam 2. mistedir. Akademi varaşla şey parango. Yine hiç kanata şey varaşla şey parango. 5400 bir şey ne? 5400 takım şey. 1800 vara. Varaşla şey parango rakami 3, rakami 6, rakami 2. 1800. Şey ne? 1800 vara. Meri dalşi. Ku kime dura şey parango soygu rakamı. Cevap tevakkalune ma. Yes. پنج هزار چهارصد و چه پلنگو 5400 4500 ویش 5400 همه پر بود چه پلنگو اکادون همه پر بود 5400 تقسیمی 3 1800 اکای جمشیدون خود شیرین 800 دوری اکای اکیمو بدورم شیرین جواب میتم اکادونو جنگیدن مشام جنگی اکای اکیمو 5 درو واردن اکای حکیم رقم 5 شیرین مرین اکای جمشید 1 درو واردن مرین اکای جمشید 1000 پارتو اکای اکو 1800 پارتوی میریم اکای جمشید رقم 1 اکای سرجان رقم 4 میریم رقم 7 خوریمون بله یاس پارتو اکای جون میریم رقم 7 سوی گوشنامه دو شیرنا می پارتو اکای جون کی برای کارو شیرنا نه odamı bir aymayda rakam ya da var 1800 خولی شیرنا بدی برا گاو نیست بدی برا خیلی اکای انا آمد اکای اکیموجون آمد شیرنا سمود اومد گرتا میریم شیر پالانگو اکای جانشجون پارتا اکادونو میریم دالشی هیچ که دیگه نداره با شیرنا توگره اکای اکیم اوه شیرنا اگه اون پرابلم نیست میریم دالشی اکای جانشجون 1000 دیگه پارت دار میریم دالشی سه نشون رو از چور میکشیم اکای سایجون خود اکادون 1200 دیگه پارت بریم شیر اکای سایجون 1200 پارت اکادون ما شیرنا میریم دالشی زنده و شکل من هم اکثر کنه کادو میدونم اوشتا شیرنا دوستان اینا یکدیگر میگه می دارشی کفون کفون اکای ترجمه پارتی با کفون شیرنا بخشی گاه کدوم برای کارون شپانجون یک میزان گپ داره حرکت کنیم بعد چیگم میشه با هم موکس کدوم نه همین برای کی راز شدیم اما آخر ده همیشه گپ میشه شیرنا جاب میشه شپانجون نه یا آخر برای ما کفوندیم زدی چی راز کدوم میریم اینا کدوم ما شده کارکار کدوم کدوم مثلا اوشا و شپانجون میریم دال شیرنا رقم 4 زای 5 سه نشون 4 4 5 4 یک دو سه 4 5 6 یک دو سه 4 5 6 یک دو سه یک دو سه اکای حکیموجون شیپاران او اکای جمشید رقم 1 شیپاران 1000 پارت شیرنا انا او شیرنا اکای سرجون می پارت 1200 میریم دالشی 1800 1000 اوشا 1000 اوشا شیرنا کدوم میزه شیر پالانگو بریم دالشی گرم نیست اکا 1500 پارت 300 یک مکه سیجونا بریم دالشی بریم شیر پالانگو اکا جونو بریم یکو اکا حکیموجون ختم کس برا خوزا پاس 9000 هزاریا یک نیم هزاریا خطی دو کس برا و 3000 راست شد بگه اکا 6000 تا خطی 3 برا یک نیم هزاری خطی 2 برا یک نیم هزاری اکا جون
برو خاکجون ز پاس برا دقت کی میره شیرپلنگو برین اکو ز پاس برین شیرپلنگو 9000 اکو بگه میکن شیرونه او اکل مرجو hoz رقمی خولیدن دا او چبونه اسم شیرپلنگو صبر میکنه میشه اکجون خاطی کدوم رقم 65 بو خاطی از گل برو خاک چانس میره سگه کا دسمی بو خاطی از زی اکنسی برو خاکجون خاطی رقمی 4 برا خاطی رقمی 3 برا گابر زکا نباشه دیگه میکن شیرپلنگو اکل رقمی دقت کی رقمی 4 خاطی کی اکجون دقت اکای جامشه رقمی 4 خاطی میره شیرنال اکای جواب شته میکفونم ها 4 2 دسمی اوکی اکای سایجون اوکی دسمی 4 2 هاوتا میرن دارشی رقمی 4 4 20 5 5 11 6 6 20 1 1 سه اکای گلگای 20 2 2 20 یه باشه چیگه شد سه دا چیگه پیاستا سه دا چیگه پیاستا سه سه 11 یگان کاسا زد 20 20 20 20 ای پارید هر شوپاردا استانی کارتو اکادونو 21 درجه بودن با واج شیرپلنگو 20 20 20 20 چورینیم ها نه انا کمیگه چانسمی برای باشم 9000 تقسیمی 4 9000 تقسیمی 4 2250 هفت 21 برمان 2250 اکو 2250 سویبو رقمو نباشه باید سریع ها 2250 اکه سریع فکر رقم 5 میکشم میره مکتب جان جواب میتین رقمی 35 سویبو جواب میتین او اکه احمد خشان رقمی 4 و 5 3 و 5 خورای 7 محکم بوده بود اول بازی یا آدم را دوره خیلی تدروادن میتونین که اکه حکیم میدونه یا نه رقم 5 میدرویا اکه احمد 3 میدونه اکه پلا پاف میره داشی تمام اکه حکیم جان اومد پلوت میریم دور اومد رقم 5 اکه حکیم جان مراسکشن پاسو شینا میریم اکه جان رقم 3 3 اکه گیر میدونه 6 5 او استادگی اکه حکیم جان خشان شینا 6 5 اوکی 6 5 اوکی گفتم میریم سه خوله اکه احمد از 2200 سالی بودوریم مرحمت اکه میریم دارشی اکه احمد همینجا جواب تکم میره کس بزن او شاشری ناز او مگه میشه پلنگ او مگه جانون ایلا با پیش کس بزن او شاشری پلنگ کس بزن او شا بافشون اکه احمد پل پاپی را شوری ناز میریم نگو تو اکه احمد 2200 پارتو میره دونو پلش اومد
Sergi. Aka Ahmed de az Ustad Parft Gavne. Aka Ahmed. Böyle darş. Aka Ahmed yok şu an şeyler. Aka Ahmed de az Ustad Parft puluş olmaz. Böyle darşı. Kas mene o şaşırı var. Benim. Rakam ya kon koliyar. Şor var ya nişonlar rakam primerin. Aka şubazon şu an akadyon salam aleyküm. Ham aktak şuna değil. میگی شده حال میگم اکای صبح میشه نه بریم من اکادونوی ما بریم 4 نشانه 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 1 2 3 ویدیو şey پرانگو نه hazır بود جمعی 1000 جمعی 1000 بریم 12300 şey پرانگو ویگ میشه 12300 کادو بزن او شوا برای نگونسون شی پالانگو برای یا ورجا نه هزار کمی 10200 کمی 12300 بریم 35 دسمی اوکی اکا احمد قطع اکا حکیم و دسمی بری شیبنا اوکی 5 6 اوکی 32 اوکی ای 5 6 اوکی 35 اوکی بری با کی را اکای جامشه خطی کیا خطی کمی دسمی رقم یک خطی دسمی کمی شی پالانگو اکایونو هم اکساخشون شرنا کاس بزن او شوا یک سه دسمی اوکی اکای جامشه رقم یک سه اوکی باشه رقم 5 میریم همه دا برد بوری همه دا پیشروی من دارشی بعد 5 6 دسمی اوکی اوچک اومد و اکای سفردوس خودش اکو یک سه اوکی گفتای من دارشی اکای حکیموف خاطی رقم درای خاطی هم کس گم برو خشی پالانزا پاس دسمی دیگه اکا برای نخشی پالانو سه چوب خط خاطی بریانی 7000 8000 تومان بس یوخی یعنی تمام قابلس کفوندن باشم بکفونیم همه دا برد بوری احمد میریم باش هم رقم سه قبل دار رقم چوب خاطی برو خاطی اکای ساجو 5 خاطی میریم رقم 5 قابلس رقم چند 4 و 3 چانس میرفت تیز بر بکفون خدون ساجو دسمی اوکی ساجو دسمی اوکی بدای من رقم 5 اوکی بگم بکفون شد رقم 5 اک توجه رفتم و اوکی میگم رقم 5 20 اکایس ما مقطعی همش میدم رقم 6 20 یک 21 اکایس هایجون اوکی بگو رقم 3 اوکی بگی جواب شده شیدن رقم 2 20 نه رقم 3 11 رقم 4 12 او یک اوشاوا 21 20 11 12 20 اوشاوا کا استاری کارتو 20 daha من daha چه رقم 2 اوشاوا اکا جامشه قد کی رفت شینا من دارشی هم اکساق شما ده بریم اوشاوا اکا حکیم همین خمه خطی رقم دیگه برای خطی رقم یک نمیری زفاس من بینیدار پروسا زفاس کنی استراخوب کنم ایتیم بخدو او همزه جرابیزرق شان سلام علیکم عمو بگیم جابریز ها فاکر تریکتی جابریز اکا امیدون همجه خدود بریم یک سه چانس میرفت اگه شیرون رقم یک سه چانس یک سه دسمی بدون میریم دارشی اکو کامنتر اگه کات ادامه که جون تو اگر میشه شیرون میریم دارشی اکای گل سه و شاش پافتورای او شاکو اکای گل سه و شاش پافتور اکا حکیم وجود اکا تو شدن به جنگ شیرون میریم اکای گل سه و شاش
پافتور اکجون من دارشی تام اکای گرگ رقم 3 و 6 راکت هم میکنه اکای جمشید ساعت نمیرسید اکای 1200 12300 زدی اکای مصطفی جان خوشان شینا اکای چند صد اکای احمد شینا دو تاشون بریم 10300 منات 10000 او اکای جمشید 100 میلیون 10000 او بریم دارشی 10000 او اکای تیک تاک بریم اکجون ما اکای جمشید رقم اکده 10000 اکای تیک تاک همینجا اکای تیک تاک اکای تیک تاک همینجا اکا گاب نیست هم دوستم اکای جمشید بناز اکای تاد میکنه اکای تیک تاک همینجا اکا اکای تیک تاک 100 رو میتونه اکجون بیو اکای انا حجی اکای مصطفی جان خوشان شنا اکای حجی رقم 7 دسته دیگه دونا اکای تو رقم 5 600 پارتاکا جو بریم اکای سایجون دسته دیگه دونا بریم دارشی اکای اکم همینجا اکجون اکای شما خوشان اکای گرگ پارتا شدن بریم دارشی اکای احمد شیرپاره اخی دراز 2000 دوری اکای احمد اولویز سو خورش حرکت بجنگین 2000 دوری میره دارشی بله اکای اکم جو میبرن 600 شینا اکای اکم رقم بغز نداره رقمش هم قصیره گلگلی بولو رخون چی رخون مکا جون میریم دارشی شیشه خون مکا جون من او قدر دستمی که گلگلی ها 5 دسمی اوکی های ای پشینا های میریم ها 7 بینکو 65 اسمی اوکی 65 اسمی اوکی اوکی سپاس احمد سگیر انا کم جمعه جمشید ها کسی میدن اوشاوا اکای خوشباخ اکای جمشید 2 رفتگی دسمی اکای 2 رفتگی دسمی 2 اوکی 35 دسمی اوکی قطعه کمیر دسمی اکای میا قطعه کمیر گیر اکای احمد اوکی اکای میر دسمی اوکی من میرم اوکی یکسی اوکی یک قطعه اوکی اکافون احمد اومیریم اکای گرگ 700 داشت اکای مینوس 100 دوبلی شیر نه اکای گرگالی مینوس 100 دوبلی اکای 1400 داشت دوارد رقم داره دوارد 300 دوبلی 800 بون دوارد 900 دوبلی رقم دیگه دوبلی اکای مینوس 100 دوبلی شیر نه میره دارشی 5000 تا روی کم میفکر جون چون شانس تا اکای گرگ هم اکساق شما میره شیر نه رقم 2 اکای عبدالرحمن شما رقم 2 دا میره رقم 3 رقم 3 ده من پارتوی پلنگو رقم 4 11 5 رقم 5 21 6 رقم 6 12 7 رقم 7 21 رقم 1 10 پلنگو بو رقم 5 او شاکای گیرم پارتوی اکادون رقم خالی حوز نیست صبر میکنیم اومد برات هستیم او شاکای جامعه میده اکادون صبر میکنیم میشه یک صبر میکنیم خالیش اکای یک نوجه او شا تمام اکای سفردون شینا همه جا توبره اکادون
پولیس ها یکم دام تکمیل داشت. و کل احمد برا. همه بسیار زد نه داشتی. اوشا کجون اوشا. باید نه بگیری کار بود پا دارم داخل بگیری نمیشی. شد نمیز. گاو کل احمد جون بنا سوخان کشیدن و دارم تو حضور دوری کردن. گاو نیست. من دارش کوی من دارشی. کل گل راکت هم کشیدن. 5000 خمیشش تو تاش میکنیم. 1500 او میگن شده نه او میگن هم اکثر شما کدومو بریم اکل گرگ 700 دیگر ماشینا اکل جمشید 1800 دیگر ماشینا به اکل حجی شیپان 100 دیگر دونا اکل حکیم شیپان 100 نه پارتوشینا من دارشی اکل سرجون رقم 4 شیپان من تا 100 روبل دیگر اکل مثل خول بشوا اکل علی مروجو نه او دام پیش ایوارا بودن خوب گرفتم بجنگیم سلام علیکم اکجون شادی خوب اکجون بود رو شیرا او شده من است او چت کم شیرا شادی خوب کامریم اکل علی مروجو بچه‌ها پیش ایوارا بودن شیرا من در رقمی اکل علی مروجو خوش شده رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 اکل علی مروجو او چبرس شیرا رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 اکادمی ما بارا درو میشای بارا میدون شیر پلنگو بارا شیرینار بارا درو مرحمت بارا میدون شیر پلنگو 300 روبلی میره دارشی بارا میدون رقمی 7 رقمی 3 بارا کدر میره دارشی 300 اکل ساجون رقمی 4 اکل گرگ رقمی 6 میره دارشی 4 6 میره اکل جمشید 2 اکل جمشید اکل حکیمو بدون شیرینار 50 اکل حکیمو شیر پلنگ همجا اکل حکیمو Tamam aklı Ahmet adına aykırı gabiniz. Arka hakim o şeyin amcayı. Arka hakim o panca. Arka hakim o panca yaşta şeyden. Vereyim. Böyle darış. Au megin şey falan. Au megin. Tamam arka hakim var aykırı pan. Vereyim şey falan o haf nişan dolu ayaktan yek vereyim şeyden. Kas verden o şu hazır haksal maçı. Arka Ahmet'o hem akıl گیرا نکنه دون گیرا نکنه اکل احمد بو خیال خطمی رفتم یک رفت بود بو اگر اونا شما مثل زنده و سربلند و ششه بلند و زنده و سربلند خانوابالشون توی در این خانه مو بورک شد به درش لبگری جبگری لبگری لامگه می فولای از نوازه نونوی دکتر نوازه دکتر تامه برن نونو تکمیل فضا برین درش فلانگو برین درش بوشی میشید اونها مخدوم کن اکل جمشید باتر مردک بود چون تنظیم یک خواهی تو کرد دیونه دفراسته بوی میتا یکم برای کلامش رقم ندانم مردک بود احمد بود رقمی تیم خیلی دیالبایی بود رقمی 4 اکل سایجون اکل سایجون 200 پارتوشیدن رقمی 6 اکل گرگ 400 دیگر اونا اکل جمشید 1200 دیگر اونا اکل کیلو 500 پارتوشیدن ve اکل سایجون همینجا شیرینار کادو بده او شاشونه 1800 روبل اون میگه می بعد اکل جمشید نمیز رفت شیرینار هم اکثر شد اکل سفر همینجا اکل سایجون میریم دارشی همینجا وش کافون شیرینار اکل سایجون همینجا شیرینار یک 21 رقمی 2 23 دکی بود رقمی 3 20 رقمی 4 20 5 20 6 10 اکل جمشید رقمی 7 11 اکل جمشید او شرابی 3 زده 10 رقمی 3 اکل اونو همه دبور گوری دای بابو دخی ده اکل جمشید او شاکل من درسی ده اکل سفرجون رقمی 4 پافتور شینا من درسی اکل سفرجون پافتور هم اکثر شو شیپالانگو اکل سایجون رقمی 4 پافتور اکل
اکو هم اکساب شو شپالانگو زنده سر بالا میشه میره دارش او میگه میره شپالانگو او میگیم خودتونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو کنه در جهان به دوست میدان مشکل اکای سریع خود داخل میرسی شیء رو چه برای که بسیار اکای سریع جون میره دارش میره دارشی اکای سریع خود میرسی شیء نه میریم اکای بچه ما همینجا اکادیو همین اکای سریع اکای سفر نباشه خیلی شیء نه میریم اکای گل شیء پلان دستا دو دیگر اکای جامشون هزاری 2800 دیگر میریم دارشی اکای حکیم شیء پلان اکای حجی شیء جان اکای حجی شیء پلان 400 دیگر دونا اکای کنوش 800 پارچه اکای سریع چالش میشه شیء پاس شیء کنه میریم دارش اگر اکای سریع رقم 4 اخیر میریم دارش خود اکای سفر جون نباشه گام میدستی سریع گام نیست رقمی 3 رقمی 3 11 رقمی 4 اکای سریع رقمی 4 12 رقمی 5 30 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 20 اکو بو رقمی 5 میره دارش رقمی 6 این اکای سریع چخالی که باشه نه میری اکای سفر 4 میگیری اکای بچه من همینجا صبر میکنه بعد میاد گفتم قبل تاکید وقتی اکای داوود چه میشه میری اکای سفر رقمی 4 میگیری شیدان میریم هم اکثر چون اکادمو زنده و تمام میره 4 80 هم میگه نگم هفت کسی را شیدان اکای سفر رقمی 4 اکثر میکنه شیدان میریم دارشی بله اکای سفر اکثر چند سو که اکای اکثر بله چند سو که میریم دارش هم اکثر شو شکلانگو زنده و شکلانگو ما ای بافکم با پول پارت اکادمو با همه 4 اش بیس 4 پول پارت شده نه 4 پول پارت شده شکلانگو اکای سریع نه یا خدا شد اکای احمد بود و با پول پارت شده دار نه 4 اکادمو پاس نکرد شده نه 4 پاس نکرد اکای سریع چانس پارت شده نه دارشی اکای سریع هی درو میگه اکای تریکا درو میگه اکای گرب شیپان او میشیم اکای جمشید شیپان 2600 میریم اکای حجی شیپان 300 اکای اکو شیپان 100 میپارت کرد می دارشی اکای سریع شیپان چانس پارت شده بریم اکای سریع رقمی 4 چانس پارت شده اکای سریع رقمی 4 شیپان آمدن 900 دیگر اکای تیک توک آخه چی با درو میگو اکای سفر 4 روز پاس نکردن شکینا تو با پول پارت ساد بریم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 23 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 اکو بو رقمی 2 حاجی الکی جمع گاب اومد مردک بود چانس بودی مردک بود رقم من رقم 15 دو ما دینا 15000 اکای تیک تاک والله بالله دینا رقم ما بازی کردی نشد او چرت نه راست چیکار درو میگه اکای تیک تاک به دارشی الله الله 8000 یه بچه در کانال ما 8000 بود اکای ترینکاتیجی بریم رقم 2 رقم 3 بریم هم اکساف شده پلنگو در کانال ما اکای ترینکاتیجی رقم 2 رقم 3 بریم پلنگو او میگیم جانونا به هول شده تو کمی اوی گلی گل دونا 4000 از هر در کانال تو زنده باشه شده پلنگو دست شو وقتی کسی بود نکنه بودی نه درستی موز استیازو بریم او میگه شیر پلنگو او میگه اکای ترینکاتیجی odam مردک شوانو شیرنا
تا از سهارا میگم افرا باید ساعت 5 ساعت دیگه در کانال دیدم در 5 6 بچو بریم اکر گر رقم سه و شش شیپالان دو ساعت می پارتا که جون می داشی اکر جامشه رقم که دو شینا 2600 3000 دیگر اونا می داشی حجی 200 دیگر اونا می داشی اکر اکو 200 می پارتا می داشی اکر سرجان شیپال 800 دیگر اونا اکر گر پافتو شینا آخه اکر ترینکا یا burada 300 روبل یا burada 900 روبل بچا ایزونا میکشه اکر ترینکا دابای مردم خدونو مردم تو پروسا تو هم چاپه که اکر تیک تاک بخدو هر تو روزبین بریم رقم 3 20 رقم 4 22 5 20 6 10 7 10 1 11 گالا مردم رقم 2 21 اکر سرجان او شای بخدو مردم میلیون میگوید دان کنم میگم بریم من میگم اکر مردم خولی شاشنه و دوکن نه روز جگه اوزامان دارم اکر مردم شاید نه بریم حوض میشم اکر جونم از صبر میکنم میشه در کل صبر میکنم نه یعنی صبر همه چیزی خوبه همین خیلی بخدو رنگ گرفت جون میگیره اکر سرجان ما او شاشنه بریم هم مقصد شش زنده سربرا روشن بریم نه تو میکنی نه اکر گیر رکتر کنیم مارجین ها اکر عبدالرحمن او شرکت شیپانگو بریم اکر جونم او شرکت میریم کردن میشه او شا بریم دارشی زنده او شیپانگو رقم 14 رقم 5 بریم دارشی بولشی او لگه اکر گیر رکتر میکنیم نه اکر گیر 1000 پارت تا جاوید اکر گیر بریم دارشی اکر گیر 1000 پارت 600 میمونه بریم دارشی دیم خود میرم اکر جامعه جان شیپان 10800 دیگر اکر حجی 100 روبل دیگر اکر حکم شیپان 300 میپارت شینا اکر سرجان 1300 روبل دیگر بریم دارشی آخه اکر گرگرجان 1000 پارت شینا یا خود تبور نزارین دیم خود میرم شینا پراویل اکر گرگرجان بریم دارشی 5 رقم 5 شینا 20 6 6 11 اکر اگمالو گابلیز رقم 7 7 20 1 1 11 2 2 12 3 3 21 4 4 21 21 21 12 میگن 11 میگن 20 میگن 11 میگن اکو برام بدون ستاد شیرنا من دارشی بله اکو ما او شکر بول بخون برام بدون شیر پلانگو سویبو رقمو او چرا رقم اونم که سفره دیم odam بچه ما همه جای همو اکایای سیم odam اکای عمرای چهارم odam اکای عبدالرحمنای نرین دارشی اکای عبدالرحمن های میریم با دارشی کدوم اکای اکمال با اخیره اکای اکمال با اکای اکمال بریم میریم برام بدون شیر پلنگو وارش رقمی 3 و رقمی 4 اکای گرگ رقمی 6 میریم دارشی اکای غولی رقمی 7 میریم دارشی اکای جمشید رقم 1 2 میریم دارشی اکای حکیم 5 الان دو شینا بریم var نکنی بتیو مگری مکشک نمی 5 رقم اکای دیشو رقم 5 اکای حکیم 5 الان دو شینا بریم هم اکساف شون شی پلنگو زنده و سربالا موشین او اکای حکیم تیزت بران بود سه نیشون رقم 4 بریم tamam قبلش مگر 5 اکای حکیم اگر نگیرم بریم دارشی زنده و سربالا موشین شی پلنگو هم اکساف شما دین خودتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو کنید در جهان به دوست بودن مشکلات مشکلات 5 اکای احمد گیر شده بریم دارشی زنده و شکر ما هم اکساف شما شی پلنگو دوست اون باشه که گیر دست دوست اگر اکای حکیم تو جگه اکای احمد بیته بودید
در پریشانی و در درماندگی. سه نشان رقم 4 شیپالنگو کدام بده او شود 1800 بود. گیری تنش وقت عبدالرحیم جون گیری تنش شوی نه به اکر گیر شیپالنگو اختیار 300 روبل دیگر اکری حاجی اول نشکر اکر جمشید جون شیپالنگ 1200 دیگر اکر احمد شیپالنگ 1600 روبل دیگر بریم کات بده او شاشیده 1800 بود رقمی 4 رقمی 4 اکر احمد 5 اختیار رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 10 اکر گز او شاشیده ما بیشتری به درش رقمی 7 همه در بود بوری همه در پیشتری شیرنا زنده و سلامت باشین او میگه میریم حاجی پافتور شیرنا اکر میری دارشی حاجی پافتور باشی رکتان شیرنا میری دارشی هم اکثر شاکر گز او شاشیده جدوری اکر جه بچه تا جو رقم خوری شیرنا نه دو بچه جونی ما صبر میکنه میشه کوی ما اصلا صبر میکنه در کوس اکثر هم اکثر شما دین زنده و سربلند خونه آباد باشین یادت داشتی هم اکثر باید اکر اکمال خطا میری دارشی بریم اکر حکیموف همینجا اکر حکیموف نیسته اکر سفر همینجا اکر میره دارشی اکر گرگ شیپالنگ همینجا ای اکر گرگ 2100 میشه در اکر همینجا 1900 دیگر مکر بریم دارشی اکر جمشید جون شیپالنگ 2000 دیگر اکر حاجی شیپالنگ 300 دیگر اکر حکیم جون شیپالنگ نیسته که 300 میریم اکر سفر رقم 4 میگه رقم 5 میگیره اکر سفر اکر سفر رقم 5 اکر سفر رقم 5 شیپالنگ مونتا 400 بار 300 دیگر بریم دارشی اکر سایجون شیپالنگ 1200 روبل دیگر بریم دارشی خب بریم رقمی 7 همه در بود اکر حاجی رقمی 7 22 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 حاجی او شامل داشت رقمی 1 او میگیم همینجوری تمام اکر ماده او شخص شیپالنگو من داشت هم اکثر شما اکر احمد جون همینجا ای اولی خولی میشم بچه ما همینجا شینا بچه ما همینجا ای تو میگه اکر خولیشان آباد که اکر احمد اکر امیران من با اکر ابراهیم اکر بریم یا اکر ابراهیم جو در کدوم پیش اخیر شینا قدام دو خدمت ما اولی صبر میکنه در اکر صبر اولی که دو اکر بادی اکر عمر شینا اولی دو اکر بچه ما همینجا او اکر احمد شینا اولی میشه اکادونو صبر میکنه اکادونو همین پست هفته 4 سال شو اودامو تو میجنگه شده پایو فقط صبر رقمی 17 رقمی 1 میری اکر گیر شیپالنگ 1700 اکر جمشید شیپالنگ 1800 اکر حاجی شیپالنگ 200 داشتی 700 دیگر اکر حکیان سفر 200 روبل دیگر اکر سایجون شیپالنگ 1100 روبل دیگر میریم اکادونی ما هم اکثر شما رقمی 1 21 رقمی 2 20 اکر عبدالله بچه ها خیلی تمام خیلی اگر رقمی 3 10 نیک حالیش خیلی رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 11 صبر کن کنی چی میشه گفتی اروز رقمی 7 21 اینا میگیریم ای اکر جمشید من درگاه دهی من دوبای چومدن او اکر عبدالملک سلام علیکم خوشان اکر جون سوز خبر کن کلوتون سوز اکر جون میریم وراش رقمی 1 رقمی 2 رقمی 7 تکی لودی اکر عبدالملک جون میریم
ورم بدون شیپالانگو 200 روبلی. اکای سفر رقم 5. بریم. اکای سفر 5. اکای گیر رقم 3 و 6. بریم. رقم 4 اکای سایجون درون تا. اکای سایجون. اکای سایو اکای توجینجون خوشو اکای سایجون رقم 4. اکای توجین کیجو شده رقم خالی بود نبود اکا. بریم. هم اکساق شده اکا جنو زنده و شکو یک لایکی میزن شده نه. شیپالانگو 13 آدم یک لایکی میزن کدام میزن حضور بتاو شا. رقم یک نشون رقم دوم شیپالانگو. ها صبر کن عزیزم. تازاردون. ها صبر کن عزیزم. حالا اطلاع شاید بریم. من دیوونه ماجرا رو گوش کنم که جامشه. بریم اکو هم اکساق شده. عزیزم شافت. پای پانصدی کش نه. بریم زنده و شکو ما. هم اکساق شده. یا دیدیشون یک نشان از میری. زنده و شکو هم اکساق شده شیپالانگو. دوست آن و شکی را دست دوست در پالشونی در درموندگی. اکای 5 اکای سفر. اکای سایش سفر شیپالانگ اختای اون اکای ما که باشه او. رقم 3 باشه اکای گرگ. اکای گرگو 1300 دیگر 1700 داشتی. اکای سایجون. رقم 4 100 رو دیگر. بریم. تمام اکادمی که اکای توجیه خواهیم میرسیم کنه چخشخ کلاگ دانجیم. اکای توجیه نمیرسه کنه توجیه 23 که میرسه کنه دارشی. هم مشونه که نیستن. اکای عبدالرحیم همه جا وشکی اکادمی بچه رو نیک تالیش کردن میریم. هول اکای اکمارجو خود بعد اکای عمر میگردید. دارم که مکان میریم. اکای دو 20 هم مشونه سن اکای اکمارجو. اکای 3 22 اکای 4 10 اکای 5 21 اکای 6 20 اکای 7 22 اکای 1 11 اکو برام بدون 602 رقم 3 و رقم 7 برکت مرحمت اکوی برادر 600 ما بعد کیم خود بعد همه اکای اکمال شیپالانگو اکای تیکاجو بده اکای اکمال وارش شیپالانگو رقم 3 و رقم 7 گابر اکای گرگ شش درو وارد اکای جامشه رقم 1 درو وارد اکای سایجون 4 درو وارد 5 مبافر خولی ما 5 اکای احمد 5 رئیس همین دارسی اکای احمد 5 می دارسی اکای سفر دابوزی پراتر پافتو شنا رقم میشنیم من خیون خدام اکای سفر بگ نیست اکای سفر همون سفر بگ بشی یا برده واسط ما بنویس برای چون سفر بگ بودیش دیگه خیلی بود می دارسی شیپالانگو 3 نشون رقم 4 میریم ها و دبور بوری تا ما کدوم میشه شنا اکای تیکای دا کارتا پلا پاسی شنا بیش هستی می دارسی اکای عبدالمالیجون شیپالانگو دا اوچا دانسگیو تاکاجون دا اوچا نظر که اوداو کام تلاک اکای عبدالمالیجون کارگون بگیم 23 کدا نه 23 نیو دست چور گام هفت اکای عبدالمالیجون پشای شنا بوا اسی اگم یا ساعتی دا اوچا تامی وقتا من سه رقم 4 می اکای عبدالمالیجون صبر میکنه میشه کدوم ما صبر میکنیم حالا طلا میشود من دارش کدوم از اون شاه 3600 شیرینار من دارشی فقط صبر میکنم کدوم ما اکای گرگ رقم 6 اکای گرگ رقم 6 1300 دیگر ماشینا اکای جمشیدون شیپالانگ کتا کمی مونا 600 روبل دیگر اکای سفر سایجون شیپالانگ کتا 300 روبل دیگر اکای اخمه کتا مونا حضور او من دارشی خیلی بوزیو دیگر که ده بود واسه ما بره تاکه سفر پابراتسکی اکای سفر 400 پاریس 300 دیگر دونا توی 400 دروشه با کارتون میشه چیوا هیا بود پابراتسکی بره تاکه رقمی 4 و 5 بره 4 و 5 500 پابراتسکی که
مریم اکای تجکی خشان شیرنار اکا جواب اکم بتین 4 و 5 اوکی 4 و 5 اوکی هو رقمی 4 3600 اوشا کدام از شیرنار رقمی 4 20 اکای شیر باشه داریم داد رو آدم شیرنار رقمی 5 5 10 یا بریز رقمی 6 20 7 21 1 22 2 11 3 10 رقم 1 اوش هاکان رقم 2 مریم مگه نکنه یک لایکی نده شیرنار مریم در شکل تجاکجا که میتین شیپانه خولیش ها بوزی میکشید نه خولیش ها ها زکان خولیش ها اکای عبدالرحمن بچه ما میگه همون اکای احمد اکای عمر اکای اکمال اکای توجیدین اکای توجیدین شیپانگو مریم با میشه مریم اکای اکمال اکای توکای دیگه اکای توجیدین اکای عبدالمالک مریم اکو جانجینا با پیش جانجینا بونو با پیش جانجینا دا خولیده سر اکای نخله اومده اکای مریم دارشی خولیش همه جنگ شیپالان اکروس صبر میکنه در اکروس حقا همین چه مخدوم بتونه سگی موزه داونده سگی مقصد بوده اومانا شوا اکای گیر شیپالان 500 دیگه دونه اکای جمشید شیپالان 600 4000 اود نمونه اکا بریم اکای حجی شیپالان 600 دیگه دونه اکای سفر 300 روبل دیگه دونه اکای سرجون شیپالان خطای اونا 100 روبل دیگه بریم شیپالان رو اکای دو 11 اکای تجربه میشه خوربش رقم 3 ده تو 4 سر به دور رقم 4 12 5 سال میکنیم 5 3 کرو 6 22 7 10 1 رقمی 1 شیرنار 21 اکو بو رقم 5 او شو رقم 6 میریم هم اکثر شش پلنگو زنده و سربلند و خانواده شد توی در این خانه مبارک شامل در زنده و شکرمه زنده و شد بریم نه اکای سفر لز شیرنار سفر لز ما بوزی اکای سفر رو بخلق بریم دارشی ما بوزیگاره کانال ایسته ما نمودم شیرنار بریم دارشی او مگه شی پلنگو او بخته و ستیل بوزیش دیگه خیلی بود بریم هم اکثر شی پلنگو او مگه شی پلنگو او مگه بخته همون ده برده وقتا خیلی بینه ایسکو خکم میره خمی شش او مگه شی پلنگو زنده و سربلند و خانواباد و چیمه درشی اکای جمشید اکای گیر شیپران 300 دیگه دونه اکای جمشید شیپران 3800 دیگه دونه اکای حجی شیپران جو 500 روبل دیگه دونه شیدن اکای انا سفر شیپران 800 دیگه دونه اکای سجو 100 روبل دیگه دونه همه در برد بولی شیپران همه در پیشروی بابا اکای سجو اکای 6 30 7 20 رقم 1 باب شد تو 20 تو دیگه بعد رقم 2 بیشتر تو خطا کم میلیون دور دیگه بعد خطا که تیک توک رقم 3 10 11 تا 4 22 5 12 اکو بو رقم تو رقم پام بریم تا 4 لیتر شکر سرجون لیتر شکر شیران قبلی 4 تا رقم پام بریم اگر شما بزنید ما بچه زورم شما ما تعریف میکنید ای بلاد 6 چند بود 6 30 رقم 7 میره بخشک او 6 30 بریم درشی بلید اکای درجا مخشی شیران میری رقم 6 بسی زن میری اکای او تو خطا اکای همینجا اگر ببرین ما بچه زوریم اگر بور بکنین گرم اکای سفرجون رو چکه شیران کپای ما سوختگه هم خیلی بور گرم تو بور در تو بگیم ای نه تو میدمی اکای گرجا شد بلا ما چه حسی ندارم سی گفتم ما بگم 20 زن برید در اکای عبدالرحمن میرسه شیران خورده میشه داخلتون اکای گرجا شیران 700 گرم شیران اکای جمشیدون 3600 شیرینار اکای حجیجون شیرپران 400 شیرینار اکای انا سفر شیرپران که باشه اکای ما که باشه که دوشی اکا 700 روبل دیگر
Arkadaş sayacağım bu golü bu fırışın. O işte arkadaş sayacağım ve darşı. Her kadar ne demek? Haft. Bis. Yak. Da. Dı. Da. Sey. Bis. Çor. Bis. Panç. Yozda. Şaş. Bistidü. Bir şaşa diyor. Onu yazdım. Zaman o şaşa. Çora golü kelime atacağım. Çora golü me kelime do ben darşı. Au megan şey palango. Hamak safra akşam şaşa megan. Çora golü. Au megan men şey palango. Hamak safra şey na. Gabre. Çora golü men darşı. Zinda o şey palango. Panç golü hav gabre sena. Zinda o akşam mesne badango bakın akşam foli meşan. Akşam Abdurrahman hamite bir şey palango. Akşam Abdurrahman diyorum. Ve akor aklar kime de şeyler. Yine o gol içmek ki mekan sokakta. Akar gün şey param. Pan ana karta da kalıyor 700 دیگر. اتو 1100 دیگر. Akar Camşehir 3400 دیگر. Hoca şey param 300 دیگر. Akar Safar şey param 600 دیگر. Akar sayacağım o ben darşı. Tam akar damuzun mesela şey param akar akar ha. Biz akar akmıyor hamile şeyler akar yak. Biz akar dı. Biz akar dünya hamile şeyler salam aleyküm akar akar şey. Biz akar çor. Yozda. Akar panç. Bistidü. Akar şaş şeyler. Biz akadını ya varameken şey paranı akar hafta panç varaka. Marhama. O akar akmıyor mesela bad ya odan vakti şeyler mi cangi akar akmıyor. Vara işte akar mi hafta akar panç. Benim yani akar vara da akar akmıyor akar odan şeyler. Benim darşı. Vara duru marhama sesadi. Söz خوبه که دنیا سلامتی و سوز تین آناس اکر گل رقم سه و شش میان سویبو رقم و مرحمه همین وراش دخیون ورام دون شوی پرانگو سویبو رقم و اکر سایجون اکری گل سه و شش میان دارشید اکر جامشید همجا اکر جامشید شگیری خدا که دنیا اکر جامشید رقم یا کدر نگیر در داکر اگر نگیره داکر عبدالرحمن داکر داکر احمد میرین Akay nagira gavle akay adam akay Camşehir hamca akay Camşehir. Au verin. Hafni şola akay milad minu. Hamala bul voli şey falan bu. Akay sayıcı akay çoğu şeyler hareket etmekini ve davşi. Ham aksak şola akademima. Zinda ve sarbalan konu bu düşen tüy dari konu bu burası. Akay Camşehir hamca akay. Akay mihal şola bara akay milad minu şey falan bu. Zinda و سربلند خانابو بشین توی دلیل خانه مبارک شد ای جانا بهور شده سکای میوی گلی گل دانا در وصلی رکن شده سکای میوی او مگه اکر با او میگیم شده ای رقمی یک اکر جمشد اول رقم تمام دور شده این همجا وارش سرده رقمی که درم دور کنه دور بتیم بروا اکر گل رقمی 3 و 6 Akar gül ve akar ise uşak şey paramata 500 روبل دیگر. کنش نه تمام. اکر میچون اکر سایجون şey param 500 پاوی دیگر دیگر. اکر جمشید şey param درخوان شده و رکدون 3400 بود 2800 روبل دیگر. بریم. همه دا بوری همه دا پیشروی. بریم درش. کابل میزد او شای اکر سایجون. اکر جمشید. اکر یک. 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 10 6 اگر کوش نکنه رقمی 6 11 7 22 رقمی 7 اوشان رقمی 1 این اکر حجی گرفتی دیدونه کارتاچت زد اوشان کنیش نمیگیتون کوشه نمیگید نه درک تازه رقم یک میری اوشان اکری جمشید اکری اما
حاجی سلام جان او اکای سفر شما شینا اکادیون میکنم اصلا خولی ندارم اکادیون دا او چبرس اکادیون صبر میکنیم مشاشه پناگو صبر میکنیم مشاشه نه نگم کو صبر که هوا طلا میشه پنج گولی قبل اکای سفر قبل بره چرا بره درش اکای گرگ شیپران 300 روبل گل شینه اکای جمشه شیپران 2600 گل اکای حاجی شیپران 300 بود 2000 او ادمونه درشی اکای سایجون اکس انا سفر 500 گل نه اکای سایجون شیپران 100 روبل گل نه بریم اکای ما بوی بارا رقم یک خواهی میبینیم رقم یک 22 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 22 رقم پنج شیرینه 10 رقم شش 10 رقم هفت 10 اکادیمو بارم از شیپرانگو مرحمت سکادلوش بگو رقمو می جانین وارد شیپرانگو اکادیمو بارم بدون رقمی یک رقمی چهار کوی ما مرحمت اکای گرگ رقمی سه و رقمی شش میریم سه و شش سویبو رقم مرحمت سویبو رقمو اکای تجکه اکای انا حجی رقمی هفت میریم اکای جمشید اکای سفر درمد اکای جمشید رقمی دو اکای سفر رقمی پنج میریم کس میدن شیپرانگو او شاشیرونه 1800 بود همه درم از شیپرانگو همه درم دارم اکالگو بدونه همه درم از شیپرانگو زنده باشه شیرونه زنده و سربلند باشه کدام میدن 1800 او شا اکایی که دو شفا اکادمی صبر میکنین همین پولیش شما همین که بدون دیگه درگون خطا کنید تو اوکیلا بدونید تو اوکیلا کارتون بابا فقط زخم میکشه قبل از سفر کوی شاشینا داش او یا نشون داد اصلا شد دمیشه فلانگو اکادمی همه در بوری همه در پیشتری زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شد او میگه میره گابو گدی بریم اکادمی ما هم اکساپ شد فلانگو این نه میشه نه زنده و سربلند باشین رقم دومین شده نه اکای گر رقمی سه و شش اکای گر رقمی سه و شش 300 رکتا چشم که رقمی هفت اکای حاجی شیپرا 1700 دیگر میموند رقمی ده اکای جمشید شیپرا 2300 دیگر میموند که بریم درشی رقمی پنج اکای سفر شیپرا 200 روبل دیگر میموند که سفر بریم درشی اکا 1800 او شوا تیک تاک شیپرانگو گل در بوله تریزا کس سایواره 300 روبل کارتا خیلی 1800 روبل اشتر گوش برس او لابگدی لو لینگوی گنجینا میبارده میره وقت رقمی دو شیپرانگو 20 رقمی سه 20 رقمی چهار 11 رقمی 20 رقمی شش 20 رقمی 10 یک چی گپ هم یک 22 او میگه شیپرانگو السلام علیکم و رحمت الله و برکاته سوزش کنه کجا سلامت تو اینجا منازع که یک زده میری هیچ دک حالا کجا هول راکت که کجا بگی قابل کجا بخش خاک دیدی کنم پرای خوله مشکی اسن سکرین قابل کجا
قبل زکات خوب قبل خوب نه میره شی پلنگو یک سر رقم دو میریم اکر اکمردو خود ادام بخدمه دو مارو خرید اومده سه و اکر اکمردو روز یک خوری کنه داره خوری میشه شدیدم میره دالشی او شا رقم یک کار میگه میره دالشی تا اکر جانشینه با واسه بیا با میره سری پاسه میریم هم مخصوصات شما کردن دوستان اویدن یکدیگرند تو دوست رو حرمت نکن از تحت دو ایوه بود دوستی نبودن میریم دالشی بولشی ویشی اون میگه میریم دوستان هم آجو ولی وطن در یک جو میریم دالشی اکای گرگ شی پران پافتر اکای گرگ ای بلا پنج گرگ فراموش کردم ای چورم گرگ تو نکو اکای گرگ پافتر شی نه بریم اکای گرجون شی پران پانسر اکتا که شی نه اکای جمشید شی پران 2000 انا کوش بیوش نکنه شد میگیره 2300 شینا بریم 2300 جمعی 1800 میشه 4100 2000 تلوی کم شینا 2300 جمعی 2800 2300 جمعی 1800 4100 میشه کردیم 2000 تلوی بکنیم زکجون خواهد حجیده جمعی 3900 تو روی کدام اکجون من کارتای سوکتونم اکر حجی شیپران 1600 حجی 1600 بریم دالشی انا اکای سفر دسات بریم دالشی اکای سفر توی 100 میلیون شینا 200 دور میریم اکای سایجون او بریم اکو بریم اکمی دو 21 5 میفورم اکمی 3 32 اکمی 4 21 اکمی 5 22 بریم اکمی 6 10 اکمی 7 10 اکمی 1 20 سه او شما اکمی چون میشه پلنگو پول اکر پارتمون بریم او اکمی چون میشه پلنگو زنده و سربلند و شرکتونه من هم اکساق شون شه پلنگو دوستان آینه یک دیگر هم میگه میره شده نه توتاونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان رو گم نکنید بریم دلشی بولشی منشی اینشی شده نه زنده و شکوی ما بریم دلشکو هفت گولی شبانه جشه هفت تا گولی بریم دلشی سه زد 4 گلی 5 گلی 7 گلی بریم دلشی آن اکمه شه پلنگو اکای گرگ اکای گرگ شه پلنگ 100 می پرتوی بریم اکای جمشید شه پلنگ 3700 اکای جمعون بریم دلشی حجی شه پلنگ 1600 1500 مشهیدن بریم اکای سفر او میشه اکای سجن او میشه بریم دلش اکور اکمی چور اکای اخمه 1000 می پرتوی اکای گرگل پول پارتو شیرنا ben نمیگو پارتو 900 یه تا گرگل داشتی اکمی چور 10 میریم اکمی 5 21 6 20 7 31 1 22 2 20 3 11 7 میریم درش اکی اخمه پول شکل زدم اکی نامت اکی جمشید این اکی جمشید رو تموز به پارتو شیرنا میریم درش هم اکساق شون شه پلنگو اکی سفر اکی سایجو پافتون شیرنا این اکی 2000 تا پافتون شیرنا او شامل درشی اکی گرجو من در وقت پافتون شیرنا 900 شیرنا من درشی از زنده و سربلان باشید
گپ بریم. آکای سریع همیشه چی بود شیر ها؟ آکای سریع بر دارم یا همیشه شیر نکن بر دارم. زنده و شکوی من هم اکثر شما آکای جانشه دو از دو طلای کشیدم. بر آکای سریع یا تو آکای میزو خوشم کردم بر دارشی. اوخه آکای سریع نه هم لیچ داره چیکارش میکنم بر دارشی. بله رقم چند زاد. رقم میشه دارن شیرنا. hafta. Kella. Asibya ki. Beni darshi. Beni darshi. Tamam hadi beni darshi. Akal Sergio parçayı yani çalacağım bir gede vakti vakti. Tam akşam şarkı o hiç yanadırmaya darshi. Panca golüse gabniz. Akal safarca ki bad dah tanımış şey ne kadar kafaşına da arkadaşlar çıkan tabii alım beni darshi. Ama میگه میرم توپاگان گل کرده بیش نه کارتش میشه نه آن اکمل تو زنه اسکوتی جد افتار وقتی که خونده کیه اکای گل رقمی سه و رقمی شش اکای گل نه 100 700 گل نشه نه برین دارشی اکای جامشه رقمی یک رقمی دو اکادون 2000 تروی کادون شی نخد دو شکادون ما کوشی 3700 1500 گل نشه نه برین دارشی اکای حجی 1500 داشتی من شکادون رقمی 7000 برین دارشی اکای سفر اکای سفر رقم 5 میومد تا 400 تا 300 دیگه برین دارشی برین هم اقصاد شده پلنگا زنده و سربران و شده رقمی یک همه چویم 11 اکای سفر دوز باشه شده 21 صبر میکنه من رقمی 3 12 رقمی 4 21 برین دارشی رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 اکادیون 21 این خیمه گنشه پرنگو 300 برای مرحمت اکای عبدالرحمن همینجا اکای عبدالرحمن میره شه پرنگو وارش شه رقمی 2 رقمی 4 میری اکای جامشه رقمی 1 اکای گل رقمی 3 رقمی 6 کوکوک شما اکادیون اکای سفر رقمی 5 میری اکای ترینگ انا اکای انا حجی رقمی 7 اکای شمشونو رقمی خوری نیست شنیده نه که صبر کنیم میشه اکادیونو اکای عبدالرحمن همینجا اکای عبدالرحمن بله بعد دیوارن امو بلا ساعت 9 چی داره باخدو ساعت 9 چی داره کلیکین اول بار وقت هایو خینو 9:20 نمیشه نه دو ده دار نه که روز میگه نه ویل داشتی گولی شد اکای سرجو بارا گولم شینا ویل داشت هم اکساق شد شیپالانگو زنده و سربرند و خونوبو روشین دوارا شیپالانگو گولی نمیشه شینا همه درون اکای تیک تاک اکای تیک تاک جون همه درون بعد دیوارا شیپالانگو برین فیریز مصموی بشاوش خیلی شما برین داشتی هم اکساق شد شینا ساعت 9 بکشن و همون خیمشه گاب نیست بریم در اینجا سایدن 3 روز هیچ نخوده 2 4 از 3 میریم 3 روز کم 4 روز کم طرف سیده بشیده و 5 روز خوشوشه روش از سیاه میکنن همون عیشه جبرگلی لبگلیش معلومه اکای جمشه جون درست نمید و 1200 میمونه همین دارشی رقمی 3 روشش اکای گرگ 100 رو دیگر همین دارشی رقمی 5 اکای سفر شیپانن 300 دوری آو میشیم رقمی هم اکای حجی 1700 رو دیگر مونه کوکی پول پارتای اکای سفر با 400 یا پارتا 400 ش میمونه من دارشی اکو هم دبور با گراف 400 برام اومد 1800 شامل شه پلنگو بعد کارخونه پریز نموسخونی رقمی 3 20 4 11 5 21
بریم. شش. رقم 6 شنیدم. 22. 7. 7. 20. 1. 1. 10. 2. 2. 12. شش او شاکو پری میکنه شنیدم. بریم. کارتون همه خمیمونون پروست اتاک بریم. برای نماز خونیم بعد هم میریم بوده دوام تشریف پرنگو در دوام میریم تشریف پرنگو چند ده بوده میزده دید همین خیمه ما در دوام اکای گرفت تشریف پرنگ 1700 بریم اکای جمشید 1000 نشیده اکای حجی تشریف پرنگ 1000 اکای جمشید 1000 اکای حجی 1600 اکای سفرجون 300 اکای سیجون بعد پیری 70 شیده شو پاس اکای عبدالرحمن دمتیم با بریم اکای عبدالرحمن رقمش رو انجام بشه نباشه دیگه پاس بریم اکوی ما هم مقصد شدیم تست گاب نیست گرگان پاس اکای تشریف پاس گاب نیست اکو ترینکا بونه بنزین tamam bu ne hakikaten bir şeyler. Perehip tosaati daha iyi İspanyolca lan. Bistiyaklı. Ay. Au. Neydi? Nereye? Abi hotesk. Kahve şeyler kadar kahve. اکو بعد پیری پافتان رقم خوله اکای تیک تاک در اینجا که بعد پیری رقم خوله شینا بریم
Hamma katak o diyorum vatandan yarco yorun hamaco şarkışka Aka gidiyor aka gir aka Abdurrahman kan çok mer yakuz medrun şey parango şarkışka Hast o aka can şoca hoca buday aka gir hamcay hoca akam ya disat part şeyden sad dönüyor mer darş aka safar hamcay aka safar aka safar sesad oluyor aka Abdurrahman hamcay aka Abdurrahman tamam gavez aka medrun هم اکثر شون شد پلنگو میری اکثر گیرودی اکثرون سلام علیکم شینا میدونیم اکثرون ما چرا اخته خب میریم اکثر گیرمون اکثر گیرتیز دز اکثر من نماز پنج رکعت دارم من تمام میکنم اکثر گیر وقت تو بکنم خود نمازشون در این نمازخون تورادشون در این نمازخون توراد میشه اکثر گیر همه جا میری اکثر عبدالرحمن و اکثر عبدالرحمن هم اکثر شون شرینر سرش میکنه شرینر اون نماز هفت میمتا قبول نیست نماز باید همین خیلی خونی که خیلی فهم شرینر سرسمه خونده در کل نیست همون بگیم بریم سرش میکنه شیر پلنگو اکادون ما سرش میکنیم بریم درشی هم وقت سخت شما ما در شیر پلنگو بریم اکا عبدالرحمن ما در شیر پلنگو پیش های برمادن رقمی چند زدم در شیر پلنگو پیش های برمادن رقمی شرد رقمی هفت بریم براوینا اکا عبداللطیف خشان شیر پلنگو اکا رو بگی دیگه اکا عبدالرحمن خشان شیر نار چسبیسه های تلفون ایفی نیم سوزای اکا عبدالرحمن پانسا پاک بریم درشی اکادون علیکم مثلا بریم شیر پلنگو هم وقت سخت شدیم Babaka. Hop pasta da çıkacağım ben şey. Xoş geldiniz. Benim akor hafta dalşi. Mesela Aka Abdurrahman brat ben mamel mesela ne tu şey falan. Direkt xoş at ben abi bu oça şey ne. Benim akor ham aksasa şey falan go zinda o sarbalandı. Onu bodu şey aum megem şey falan aum megem. Ham aksasa şu akşam دوستان مهربان و گونه کنید بره در شرینر زنده و سربلند تنابو بشین او میگه میشه پلنگو او میگیم رفتن شرینر اکمی شخص میشه اکمی هم میشه پلنگو هم در بود بوری هم رفتن شرینر اکمی جانتا جا اکمی گل دوجه هم کارجی دوجه جای اکمی گل 3700 شرینر اکمی جانشد 1000 شرینر اکمی حجی 100 شرینر اکمی سفر 300 شرینر اکمی برامون 400 شرینر من درشی او اکمی تیک تاک شو اکجون اکا تیک تاک مثل خوریشان اول تیک تاک مودن رقمی ها 7 20 یک 10 2 10 10 4 21 رقم 5 21 رقم 6 رقم 6 شرینار 22 6 او شما رقم افری اکادونو هم در بود بوری شیفانو هم در بود بوری هم در پیشروی یک لایکی را میزن شرینار میریم شیر پلنگو یک لایکی میزن از دیم رک سر میکنیم 6 زن رقم 75 میکنیم 7 گلی 5 گلی گابنید 7 گلی و 5 گلی میریم در شکل ما هم اکثر شما اکادونو یک لایکی میزنیم میریم در شکل زنده و سربلند و شکل ما زنده و سربلند کنوبود بشوین او میگه شرینار
بره درشی زینده و سربلند و خانابادش شدن اون میگه شیطانو رفتن اگه درشی اگه اگر 2100 اگه جمشه جان 800 حاجی او اگه سفر شیطانان 200 اگه عبدالرحمن شیطانان 300 من درشی رقمی 7 12 رقمی 1 شیطان 10 رقمی 2 شیطانان 22 اکوار مکسر شد رقمی 3 21 رقمی 4 شیطان 10 رقمی 5 شیطانان 10 رقمی 6 شیطان 11 اکادمی بول رقمی 2 شبه و رقمی 3 همه در بول بولی همه در پشایی به درش زنده و سربالا و شکو اون میگه اکو یک لایکی میزنه شیطان دو زد رقمی 3 رفتن شیطان زنده و شکو و چاگه میدونیم او چا میگه شیطان میدونیم او چرا میگیم اون میگه شیطان اون میگیم هم اکسر شیطان بریم درسی بولشی منشی نفتم شیطانگو زنده و سربلند خانه آباد باشیم 5 گلی گرم نیست گرم کردیم روزون دیم و دفتی شیده پناهنده زن اخمی سیمه 5 گلی 6 7 میره درشی همون بگه شیطانگو هم اکسر کردیم روزون ساوره که دیم و دفتی شیطانگو اگر گل شیطان اکسترم شیده 10100 دوشتا کنیم 10900 دیگر اگر جمشیدون شیطان 1200 دیگر اگر حجی شیطان 400 پاوند 300 دیگر اگر سفر 100 دیگر اگر عبدالرحمن شیطان تا 200 دیگر میره درسی هم اکثر شد شیطانگو زنده و سربلند خانابود رقمی 3 11 4 رقمی 4 10 5 رقمی 5 شیطان 12 6 رقمی 6 22 هم اکثر شد رقمی 7 7 20 رقمی 1 10 رقمی 2 10 6 رقمی 7 شیطان زنده و سلامت اکری سوخ شون اکری سوخ نظر و سلام علیکم شون اکجون 6 زن رقمی 7 شیطان اون میگه شیطانگو هم اکثر شد شیطان زنده و سربلند خاناباد بشین ای نفتم گلی یا برز گلی باشه گلی شکن شیطان بریم فقط شش خریش که مکنه وجودی نشم که 7 بزنم فقط بریم درسی اون هم اکثر شد شیطانگو خودتونه دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید او چت بره درشن باید پری تو دست من گرمش نکنید سرای شما معلوم شد بره درشن اکثر شد خجانه من اکو میدونه شیطانگو جوشید اکر تیکتر نشه خورش پری گوچت خیلی خجان بره درشی پری گوچت خیلی شیطان شاش پس دارم فیس روشن اگر گل شیطان 10300 دیگر دونن اگر جمشه شیطان 1000 دیگر دونن خوجی شیطان 200 دیگر اگر سفر او اگر عبدالرحمن 100 دیگر بریم هم اکستر شیطانگو رقمی 7 10 1 12 2 10 3 22 4 11 5 10 6 10 اکادمی بو رقم سر رقم 4 شیطانگو زنده و سربلند خاناباد بشه او میگه بریم اکو یک لایکی میزنی شدون یک لایکی میزنی میری درشی شدون یک لایکی میزنی میری درشی هم اکثر شما شیطانگو زنده و سربلند خاناباد بشه توی در این خانه مبارک شد لبگنیده دوگانی میری درشی 13 اول شاگه رقم 4 رفته درشی شیطانگو هم اکثر شما شدون هم اکثر شما زنده و سربلند خاناباد بشه او میگه میره شدون او میگیم خریش که مخواه کدوم من ای بچه پاتمی رقمش کنه دارم خب خریش که شده نه شما گم از رقم همون کارا بود که پات بزنه که من درچی اکا گل شیپران 2600 تا 2700 اکا جون اکا جمشید 800 شیده اکا اوجی شیپران 100 دیگر اکا انا سفر 300 دیگر اکا عبدالرحمن او بریم اکا جون من رقمی 4 رقمی 4 10 رقم 5
بسیار. رقم 6 10. رقم 7 12. حرکت سوال سانسورش با کدوم یک بسیار. رقم 2 11. رقم 3 11. کدوم ما 21 21 اینو بگیریم. وارم بدون مرحمت 300 اکو وارم بدون مرحمت سویبو رقم 300 وارش رقم 1 رقم 5 شما رقم 6 میشه شریدار. اکای جمعشه رقم 2 اکای گل 3 و 6 بریم. اکو وارم مرحمت 3 6 2 7 و 4 سویبوش اکای عبدالرحمن همینجای 7 خوله اکاو دوارم نو درور بریم دارشی. اکای تیک تاک 3 و 6 گیتران شریدار. اکای تیک تاک 4 خوله بتون شریدار. اکای تیک تاک رقم 4 اکای رقم که شریدار بریم دارشی. 7 خوجی 7 تنها که شریدار 7 تا. بریم دارش ها مقصد شد شیپانه و زنده و سربلند خونابود شنیم دارش او میبریم. او من باشم چی ساعتا داشته باشم چی اکای درست صبر میکن قولی میشه شیپانه و اکای علی مروجو همه خیلی دار زنده باشین جانان لابا پیش بگردی خولی از رمضان و بسر رمضان بسر تمامی بدن و تکیمه فضا اکایون هم اکثر شد اکای 7 قولی مونیستر حجی 7 تنه بگیر حجی بریم دارشی نه گیری خواهی بریم دارشی شیپانه 4 نشه 5 شد از 6 میلیم میرفتیم اکای تیک تاجو رکتا میکن شیدن بریم هم اکثر شد شیپانه 1 2 3 نه اکای انا بلد نخون شکسته بریم اکای همینجا رکتا میکن شیدن اکای همینجا 700 پافتا بریم دارش اکای هم اکثر شد شیپانه زنده و سربلند باشه اکای جمشیدی و شیپانه اختیار 500 روی دیگر اکای گر اختیار 2100 روی دیگر اکای تویانا همینجا و شیپانه رقم 4 700 پافت شیدن 100 دوش اکای 500 دیگر اونا هفت چیز وارد ابو نبری خولی اکای جمع بریم اکای همینجا اومد شیدن 500 دوش شیدن دست من بریم دارش 100 دوش شیدن بریم دارشی میکا پون شیپانه بریم اکای همینجا اونجا اومد شیدن بریم رقم 6 رقم 6 10 رقم 7 تیک تاک اکای تیک تاک رقم 1 10 رقم 2 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 اکای جون ما 21 بارم بده شیپانه از سالی کارتو وارا شیپانه 700 رولی بریم اکای جون ما هم اکثر شد شیپانه زنده و سلامت باشه که بارم بده رقم 3 و رقم 4 بارا که شیرین بریم دارش اکای جون بارم بدیم انا 700 روبلی بریم اکای تو اینجا خوشحال اکای جمشید رقمی یک رقم 2 اکای جمشید رقم 1 2 اکای تیک تاک 7 محکمه نمیشه دروازه شیرین اکای گرگ 6 هم درو اکای گرگ اکای گرگ رقم 6 اکای گرگ رقم 6 شیپانانگو بریم اکای علیم روجا 7 محکمه شیرین دروازه میشه 5 جلگه اکای توجیه متر گاب نیست 5 اکای سفر 5 جلگه میگی شیرین اکای توجیه رقم 5 بریم دارشی اکای توجیه رقم 5 بریم اکای توجیه جو رقم که اکای توجیه تو مرا خفا کردی تا دیگه جو دیدیم تا بریم دارشی خیانت بر کانال مو 3000 رقم 4 بریم اکای توجیه جو 700 نپارتون شیرین
بریم اکوی ما زنده و سربلند و خانواباد و شیپالنگو دوستان هم اجا ولی وطن در یک جانگه میره شیپالنگو اکوی یک لایکی بزنیم کده مثلا او شاشده 7 ماه خولیه سندی شده اکمی چول میره شیپالنگو نر تو میدیم شیپالنگو زنده و سربلند و خانواباد و شیپالنگو هم اکساق شده شیپالنگو دوست بیا که همدار شنگه من درسی بلد چه قریبانگی چی کاستن بخونه ای بلندش همه درسی جابر 5 اکای توجیجو اکتا میکنیم نباشه 7 محکمه اکای ترینکا 7 محکمه شینا 7 تا هیچ کلا بیتر دوارم من درسی زکیجو بود نو معلوم اکای خپور سن اکای توجیدین توجیدین اکای انا حجی میتون جواب هم شینا بریم اکاجون ایرخمی من بین افید نبوشی زنگ میزنم اکامان بین افید نبوشی زنگ میزنم ben چه نفر اکای گرجون رفتا Ya dirse. Akay teceke şu an uçadan. Akay teceke jo şu da akay ne bir şey ne böyle akay jamşe rakam yakdı. Akay jamşe rakam yakdı şey para 500 dolar akay jo 700 gene para şeyler. Beni darşi. Akay gök rakam şaş 2000 sadece 1500 gene akay jo beni darşi. Akay tocili rakam 5 şey para rakam tamekni. Akay jamşe rakam 1000 روی şeyler moja 800 dolar دیگه. Beni darşi. Akay tocili jo rakam şeyler. Olmadı akay olmaz şeyler vereyim. Çıkar akay teceke de diğer kanal buzu şeyler. Saçın duru yaka verin dalşi. Olmadı akacım ama şeyler verin. Akame dön şeyler oğuşta gel akacım dön şey falan. Akay teceke ama oğuşta şeyler akay tecdin. Hama da buz gori hama da peşleri şeyler. Kas mesela o şey falan go. Benim akacım o şey falan go. Oku akame şansı parça. Me kafan şey falan go bir şey var. Bu şeyler. Hazır pansa canım hazır çoksa. Canım canım hasta. Sen hazır şarsa o şarkını da şeyler. Ben dalşi. Benim akacım رقم 4 رقم 4 شیپارنگو سیویاک رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 20 رقم 3 11 از تن کارتون شیپارنگو بو رقم 5 میریم اکو هم دا بود بوری هم دا پیشتری سفر جواب اکای سفر رو صبر میکنیم میشه اکا ما هم اکا صبر میکنیم اکو صبر میکنیم تو سهر داری بوده شیپارنگو تو سهر می جنگیم اکا ما می جنگیم هم اکا شما 14 اکای 5 میشه زنده و سربالا موشیم اکای امیجو شیپارنگ 3600 دلار میره دانشی زنده و سربالا خانواده بشیم هم اکا شما دیم اکای یوسف شیپارنگ او شمون میره شیپارنگو او میگه میریم هم اکثر شده زنده و شکم 14 اکثر پامه شده هم دا بود بوری هم دا پشتری یا خیلی دارشی او گل دنده ayakada da vardı böyle darşi. Şişit aka oğuşta gül aka jor davara bir rakam da hafta bir rakam hızlan. Akay amin ana akay tik tak. Şeyden se azor şaşta do rakam ben darşi. To jest 4115 geldi 4101 geldi şeyler. Ben darşi. Alo. Alex Hoca. فرق نداره کدوم پارت پروس که بنا میگه پونه تمام شده فن مقصد فرق نداره که با کدوم پارت پروس گفتم خاص روی کردیم تمام کجا خب اکای گل شیپالان میمونه تا کجا 1300 روبل دیگر اکای جمشیدون 600 روبل دیگر اکای حجی او اکای سفر 200 روبل دیگر به اکای دوم 500 تا 400 دیگر اکو مثلا که بزرگ مدانی رفتیم اکای 5 12 اکای 6 20
رقمی 7 اکم 400 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 31 رقمی 4 10 اکادون ما بور رقمی بله اینو خونی شده بور رقمی 3 رقمی 4 میشه پالانگو هم اکساکش 7 پاسور تمام رکت هم کشیدن من رقم درو نه رکتی کادون خوری شد رقم اودان ختی جوان اکل سفردون شده رو رقم خوری نه تکادون ما صبر میکنیم میشه اکل سفردون اوت شده اوندگی کشیدن تکادون اول اکل تیپک اکل علی مرود کشیدن بریم هم اکساکش پالانگو ویندوز سربلند خانواده بشین توی در این خانه مبارک شد لب درسی هم اکساکش اکادون 5 گل یا برای رقم 3 رقم 4 میشه نه زنده و سربلند خانواده بشین او بگیم او بگیم سر او شامل رقم 4 میشه پرانگو جون ای گنجی نبود با پیش خیلی جونم بود که جامشید از کنیم گنجی نبود با پیش او بوتو فخرین اکل گیر شیپران 1800 گرد نشینار اکل جامشید شیپران 1200 دی یک دی 400 رو گرد نکجا می درسی اکل گرفته 1700 شیرد رقم داریم حاجی شیپران 400 پاف 300 دیگه دونا اکل سفر 100 رو دیگه دونا اکل عبدالرحمن شیپران 300 رو دیگه دونا می درسی این 5 گلی که در تو رویش کرد ها رقم 4 20 اکل می برای رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 7 اوشا اکل گلی کشون که تاکه سفر رقم 7 اوشا میگه شیپران جانون اینا با پیش شیپران پاس دادن گدا خوبه شیرودن پاس دادن گدا خوبه بریم اکادمی ما اکل سفردون میرسه خوری میشم به جانگیر اکل علی بروجو حمزه ای بریم درسی 7 اکل یک میریم 7 بگه شیپران بریم درسی زنده و سربلند خانواده بشین توی در این خانه مبارک شد آخه تو این قیقی رفتار که این حوضی هم نزده اون شما اول لگون بختن که جوانی دو زوده بود اکا هنگی خروش پردر نزوید بریم شیپران درسی بریم زنده باشین شیرو یا ما با شما میفخرین شما هم با ما بفخرین نه در بارسا نفس امیر مالکای گل شیپران 1500 گل شیدن اکای جمشید 200 رو گل شیدن انا اکای حجی شیپران انا 200 تو 800 رو گل شیدن اکای سفر اکای 5 شیپران او اکای عبدالرحمن شیپران 200 رو گل کوکی پول پارتوشا چخما هیچ نفهمم داوره بدونم ندارم لکا اکای سفری بو 300 گل پارتو بمشه 5 انا 300 رو دش بریم اکادمی ما هم اخصاف شیپران زنده و سربلند ماشین رقم 1 21 رقم 2 2 10 رقم 3 رقم 3 شرینار 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 23 رقم 7 رقم 7 اون رقم سفر رقم 7 10 اکو بو رقم 6 شده رقم 7 جینگل مو جینگلا جینگلا مو جینگلا جینگلا مو جینگلا بر پدر دالا جینگلا مو جینگلا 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 بله درسی ویسا کو بیشتر بزرگ واسه پیش باشه فقط در جا خطابی بله زنده و شکوی ما زنده و سربلند خانواده 5 گل جواب نیست 5 گل باشه 5 گل بکشه رقم شانس رقم 7 تاش بکنیم اوش با دان توشا کدو بزنه چون اون لام با پیش می درسی ای اکای بوجه باشم یا تو دوری یک کامنتر جدید کدی و اکای گل شیپران 1900 باشه کام داری درست اکای جامشید شیپران او حجی شیپران 700 غیر اکای سفر شیپران 200 ای بلند گل به فروش میکنه اکای عبدالله شیپران 100 به دالشی رقم گل فراموش میکنه رقم 7 10 رقم 1 11 رقم 2 انا 20 رقم 3 10 رقم 4 20 رقم جون رو کلمه پشت بکنیم رقم 6
بسیار. رقمی 7 12. اکجان ما بو رقم 5. اوکی صفحه او شاشنه رقم 6 بریم. بله در اکجان ما رقم 5 رقم 6 میشه پلنگو. همه در بود بوری همه در پیشتای زنده و سربلند خانواده بشین. توی در این خانه بو بورا شالا بگیرم دیدم میگم داشتی. زنده و سربلند خانواده شکجان ما زنده و سربلند خانواده بشین توی در این خانه بو بورا شالا. لبوگریجا میگم بریم. hayal bu golü. Hakan Cansu'nun akıdaki tahtora şeyler ta çoğu sahara ve kenkim. Ben de arşi. اون میگه شیپالانگو هم اکثر شیپالان زنده و سربلند خانواده شوین دارشی. اکثر گروه شیپالان 1700. اکثر جمشیدان اکثر حجی شیپالان 600. اکثر سفر 700. اکثر عبدالرحمن شیپالان او. این دارشی. اون میگه شیپالانگو هم اکثر شیپالان زنده و سربلند خانواده شوین برین دارشی. اکثر جمشید 1800 رو دیگه شما برین دارشی. اکثر جمشید 800 رو دیگه. برین اکوی ما. رقمی 6 شیپالانگو رقمی 6 23. رقمی 7 رقمی 7 10. رقمی 1 رقمی 1 11. رقمی 2 رقمی 2 بسیار. رقمی 3 رقمی 3 10. رقمی 4 رقمی 4 بسیار. رقمی 5 رقمی 5 شیپالانگو 20. بو رقمی 6 رقمی 7 بریم. اکای جمشه بگو رقم یک دو روز بو هم خالی شد. بو میرم میبینی که توقع مردم ها کفون. شانس رقمی 7 میشه پلنگو زنده و شکل ما. هم اکساق شای شیران زنده و سربلند خانموهی. اوه. شانس رقمی 7 میشه پلنگو. ایچ تشکر. من دارشی. اوش شان کدام میشه پلنگو اوش تون شای کدام میشه. اوش شان ببخشید. اکو یک لحظه میشه پلنگو من دارشی. بزرشیز. بخیر روزکه جمشی. وارا دست دارم نمیدونم. داورش تمام کپای کارتان سوخانه ها. که میبینی یک چیزی باروانش سر میشه. میگه من دارش کرد. نریم. اکای گرگ شیپاران هستن اونا 2100. اکای جمشید شیپاران 600. حجی شیپاران 500. اکای سفر شیپاران 600. اکای عبدالرحمن پافتور اکای جمشید سلام علیکم خوشان اکای جان. اکای عبدالرحمن پافتور اکای ben darş ham aksaq şaka Abdurrahman Paftoy şernar. Akay Abdurrahman javob etdi şernar raqami 4. Akay Mustafa Joz meysa ki o çada şernar akay mijoz oz damja uş akay Abdurrahman hamice şernar bachad da boziyo tomish şer palango. Akay Abdurrahman da bozi ne saka Paftoy ka pas aka jon. Merin. Raqami ha 20. Ya akay Mustafa Joz çol şernar 11 خوبی شد aka jon. رقمی 2 10. رقمی 3 11. رقمی 4 22. رقمی 5 بسیار. رقمی 6 10. من دارش اکه عبدالرحمن همجایی اکه عبدالرحمن من دارش هم اکثر شد شیپارنگو زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شد. لبو گلی لو خولای ازم اونو دستر بمازا تا کامل برن اونو تکیمه پزر نیسته اکه عبدالرحمن اکه تیک تک رقمی 4 میگی شیران آواز دیگر پنج جامد اکه تیک تک اون تیک تک میگی اکه مصطفی توی خوبی شیپارن سلامتی و سوده اکه جونی ما میریم اکه تیک تک رقمی 4 ها 4 اکه رقمی که شیران من دارشی اکه تیک تک اکه بکن اکه گروه شیپارن من تقریبا 2100 روبل دیگر اکه جمشه رقم اکه شیپارن 400 روبل دیگر اکه حجی شیپارن 400 روبل دیگر اکه سفر شیپارن 500 دیگر اکه تیک تک رقم 4 راکتا
اکای مصطفی همجای شیدار اکای علی مرود همجای اکای علی مرود اکای سفر اکای چه بو مصطفی اکای تجیکی باشه که تجیکی اکای مصطفی من دالش اکای همینجور اکای که شیدار هم اکثر شما اکای همینجور 600 پاگ 500 دیگه شما بریم تو بریم اکای همینجور خواهیم بیاد اکای 5 اکای فیده او خوشحال اکای جون 22 اکای 6 اکای 6 21 اکای 7 اکای 7 10 اکای 1 اکای 1 20 اکای 2 اکای 2 10 اکای فیده الکس هم خودش اکای جون اکای 3 3 20 اکای 4 اکای 4 11 اکای بو اکای 5 اکای 6 میل همون دا بول بولی همون دا پیشری شیرنا زنده و سربلند باشین اکای فعلا چهل شیرنا سلامتی شکر اکا بریم اکا جون ما زنده و سربلند خانواده باشین او میگه میشه طلبو میشه ما زنده و شکر فعلا جون اکای فعلا دا او شبرت شیرنا 5000 اکای 6 میل شیرنا اکای راستا سلام علیکم اکا هم اکسا شوی شکر او میگیم آن گاوه 5 گلی باشه گلش میکنیم اکای 6 میل اکو 5000 اکای 6 میل داشت زنده و سربلند و خانواده شما دارچی اکای گل شیپانا 1700 دیگر شیرنا اکای جمشید شیپانا 200 دیگر شیرنا حاجی شیپانا 300 دیگر اکای سفر شیپانا 1000 روبل دیگر اکای همینجا تیک تاک شیپانا 400 روبل دیگه خود میره برید دارچی او چت ما تمام اکای اکای 6 20 او چت رسمت اکای اکای 7 22 اکای 1 11 اکای 2 10 اکای 3 21 اکای 4 20 اکای 5 گلی 20 حاجی او شاشه پر اکای 1 میلیون همه دبور گلی همه پیشور اکای 7 و 22 زار اکای جون ما زنده و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شد لبگری جا بگردی لبگری لو خولای ازم ازم نونوی دختر دم ازم دختر تامه برین نونو تکیمه پزا یک دو گلی گاب نیست برین دارش هم اکسب شدیم اکادون یک لایکی میزنیم برین دارش یک لایکی اکای سفر اکای علی مرود همجای شیرنا اکای سفر که داود شد اکای سفر نی او اکای سفری که بودی نکردید اکای همجای شیرنا برین دارش اکادون ما 7000 اکای کیات 70 اکای که میگه اکای برین دارشی زنده و سربلند و خانواده شوی برین دو تا خورید اکای گل 1500 اکای جمشید شیپانا او اکای حاجی شیپانا 300 800 اکای سفر شیپانا 100 روبل اکای تیک تاک شیپانا 300 روبل بریم اکادمی ما هم اکسخ شدیم زنده و سربلند و خانواده باشید توی میبورم 21 2 22 3 10 اکای 4 31 اکای 5 20 اکای 6 10 اکای 7 شیرنا 10 اکای همینجا میونشکایی او شاکر همینجا اکای 5 میل شیرنا او میگه شی پلنگو زنده و سربلند باشین اکو یک لایکی بزن دویم لایک رو فراموش میکنیم انا ها زنده و شکر ما هم اکثر شی پلنگو اکادون یک لایکی بزنیم ما با شما تخیم ایزاد دیگی دیگر یکی برین دارشی اکای جمشید هفته میخواه که میدونیم لکی تا چشم که شایی بودن ایزاد دیگی دیگر برین دارشی چوزن اکای پاور شیرنا هم اکثر شد اکادونو دوستان اویده یک دیگر هم برین دارشی اکای جمشید اکای گل 1300 شیرنا اکای جمشید شیپران او بودی 800 دیگر شیرنا اکای حاجی شیپران 700 روبل دیگر اکای سفر شیپران 800 روبل دیگر اکای تیک تاک شیپران نوتا 800 روبل دیگر کارتا زد میریم اکوی ما هم اکثر شدیم اکای 5 اکای گل چیز دارد اکای 20 اکای 6 اکای 6 3 ولی اکای 7 7 20 اکای 1 12 اکای 2 31 değil اکای 3 21 اکای 4 20 شش او شهر اکای 7 میریم اکای جمشید دیگر میوش شکست اکای جمشید
داره برمیونشکنی در ازان شیپالانگو میدونیم اکادمی ما هم اکثر شده نه زنده و سربلند خانواده و توی در این خانم مبارک شد و بگریجا بگیم درشی و گرد اکادمی اما مگه شیپالانگو هم اکثر شده نه این نکنم گرد هم اکثر شیپالانگو سیویا که جلال شبون ولا شده در سیویا که جلال شبون ولا ها شارژ در خمی هاف می او میگه شیپالانگو هم اکثر شماده اکای گل شیپالان میونه تا کدوم 1800 روبل دیگر اکای جمشه شیپالان 600 روبل دیگر میریم اکای اجا کمی 700 اکای سفر شیپالان اکای سفر شیپالان 700 میریم دالشی اکای تیک تاک شیپالان 700 ای کیا کارته کی زن او 1700 در همین خواهر صدام بوسنو پارتون در نمیگیره کارتا میگه در تینکوف 11 دوستونی پارت افتای میره هیچ گپ نفهم رقمی هاف ده رقمی یک 20 رقمی دو 20 رقمی سه 12 رقمی چهار 21 yok hiç okula kaldı. رقمی 5 21 رقمی 6 11 اکادمی ما 21 اینم بگیریم اکا رقمی 4 و 5 و رقم بر حماس صدقلی 4 نشون و رقمی 5 میری اکای جمشه رقمی 1 هم اکثر شون شپانگو رقمی 4 و 5 برای کدای اکای جمشه رقمی 1 اکای خوجو رقمی هاف اکای گرگ رقمی اکای خوجو رقمی 3 و رقمی 6 میریم دالشی اکای گرگ تویست اکای گرگ 3 و 6 اکای خوجو رقمی اکای جمشه رقمی هاف اکو هم اکثر شون شپانگو زنده و سربلند و خانواده بشه پول مبارک شما میریم دالشی ای نکنم صدام میریم دالشی هم اکثر شون شپانگو زنده و سربلند و خانواده بشه توی در این خانه مبارک شما لبگریجا بگیم خولای از امازان نونو دختر با مزا دختر تامه بارا نونو تاکی میپزا میریم دالشی هم اکثر شون اکادمی ما دوستان هم آجا ولی لطندر یک جو به اوچش او برا بلا اکبانو میدیم برای چه همین دیلم کار که یا نمود زیق از وقت بود پیش گنج نبا با پیش بخدم دارم من دیلم زیق هم نمودیم برای چه اوچش او برا بریم اکجونه ما شیپالنگو در اکون سرخن اکمی چوری شده اکمی 5 توتا شکریم کس میده 1800 او شاشره زنده و سربلند و خانابود بشیم نه درست او میگیم اکای جانشجو شیپالان او میشیم اکمی هفت اکای حجی شیپالان 400 دیگر دونما اکای گرد شیپالان 1100 روبل دیگر دونما درشی کس میده او شاشره نه بریم 4 و 5 بریم اوکی 5 4 سلام علیکم جواب اکای از امجا شاشره نه اکای 5 20 اکای از امجا چندی رقمی 6 هم 500 و رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 اکادمی ما 21 اینی میگیم برام میدونیم 900 روبلی odamı bir armacı Hozi خواهر صدام پول بافتون در تینکوف داداسی یازده 93 بوده اگر تو باید نزدیبه می پارتوزی من توغری پارتوزم در نوفامیله کسی خواهر میگه نزدیبه می پارتوزم این میگ گموش میره وارش شیپانگو صدام پدنوا وارش شش یک میره در چکو وارم دو شیپانگو رقمی هفت می وارم 900 روبلی سه پاس دوارم سه پاس در شیپالنگو میریم اکون 900 روبلی برای کی میده شیپالنگو مرحمت سویبو رقمو
نه صدولی وارا اکای تیک توک رقم سه اکای تیک توک رقم سه اگه تا پاس کرده باشین گاب نیست اکای تیک توک اکای جامشید رقم دراد روارده اکای جامشید رقم دراد روارده میری 5 پاس کرد ادامه بین ایمایدون شیر پلنگو 7 5 4 خوله شیرنا 7 5 4 خوله شیرنا میریم اکاجونی ما 7 اکای تیک تاک اکای تیک تاک سه میگیری و 5 میگی شیرنا یا رقم شد کل های و هر شب اکاجون جواب شیرنا میریم اکو رقمو خولی میشه دواره ده سرلا اکو مرحمت ادامه بین ایمایدون 5 کاش اکای همینجون 5 بگیریم یا درا شیرنا سه اکتویی یا هر شکا هر شک اکای همینجون رقم 5 رقم 3 میره دارشی اکو 7 4 خولی مونده تا شیر پلنگو 7 4 دواره ده سرلا خوله میره دار شیرنا 7 4 خوله رقمی 6 4 7 میریم 7 خوله شده ایران شیر پلنگو دواره ده سرلا رقمی 7 رقم 4 خوله اکای لیمون 7 اکای لیمون ده سرلا 7 گرفته میره دارشی اکای لیمون رقم 7 دواره ده سرلا 4 خولی مونده اکای لیمون ده سرلا شیرنا راکت همه چاکجون اکای همینجون چانسون داری خدت انا اکای همینجون 700 داری 1100 دیگه می پرتوی به هم اکساش شیر پلنگو زنده و سربلند خانواده بشه توی در این خونه مبارک شد او 4 خولی مونده شیر پلنگو بریم هم اکساش شیر زنده و سربلند خانواده بشه کاس همه اوشا شیر کاس همه در اوشا 4500 بره دارشه زنده و سربلند باشه اکو میدونی رقم گیر 4 مو خولی های جانانا بهار شد از تو کی می آیی دلی دلدار خدا دختری مردم میره در شکو میگن که بولوی هر دردی هست بولوی هر وره هست میگه که بو ورش شیر کنن میبین بو ورش دیگه چی میخواد یک دو سه میرین در شیر در صدا سرش دبرا تلاش برا اکای تجکه شیر کنن اکای تیک تاک اکای علی مروجان پول اوما شیدن اوشتیم اکای جمشید 1500 شیدن صد دیگر اکاجون میریم درشی اکای تیک تاک 1100 میپرتیم میریم درشی هم اکساق شمادی ای بخدا بوجون جون میریم اکاجونو یک شش میریم یاسو میشیرو نه اکای هم تیک تاک پول پارته 1100 اوشتیم اکای تیک تاک 35 اوشتیم شیدن اکای جمشید شیپران صد دیگر دور اکاجون اکای لیمرود 900 پارتی اوشتیم شیپران 4 خولیان کس میدن 4500 اوشتم بریم یک شش اوکی گوتا اکای جمشید گوتا که براد نی اکای امیجان آمد شیرنا اکای امیجان آمد شیرنا می کفونیم اگر اکای بیوی هوگا اکای علی مروجان آمد شیرنا اکای امیجان اکای علی مرود آمد شیرپلنگو جواب میته می کفونیم شیرنا شیرپلنگو رقم 3 قطعی که میرم هزار شیرنا اکای علی مرود ها آمده میریم رقمی 7 او اکای مصطفی جان همجا شیرنا ما سه اکای امینجان 6 3 اوکی شیرنا امینجان 6 3 اوکی اوکی بدا میریم هم آدم برد بوری اکای علی مرود رقمی 7 دا رقم 1 اوکی رقم 1 دا رقم 2 22 نگوتا رقم 3 دا نبوشن هی رقم 5 رقم 5 21 رقم 6 12 اکاجون بو رقم 2 او شاکا من داشت رقم 1 رقم 3 اکایی انا من اکاجون او شاکایی
جمشید اومگن آکه جمشید زنده و سایبلان باشه اوش چاوکا بریم هم اکساق شد شیطانگو او رفته درشید توتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان 4500 اکر اوشن یورگه رقم خولی بود بری درشید هم اکساق شد شیطانگو در لکی مزار شیطانگو بری درشید زنده و شکل من دل خیلی سنوی شیطانگو اکاجونا هم اکساق شد شیطانگو او جانون با پیش میگیم جانون ده ها ده درون نبیم و بطوم فاکر رقم سن بریم اکا همیجون پافتور شیطان اکا گیر شیطان صد دیگر نونا 3 و 6 اکا جمشه شیطان 4500 4400 یا 102 اکاجون حاجی شیطان 300 دیگر نونا اکا سفر شیطان 600 دیگر نونا اکا تیک تاک پافتور اکا تیک تاک رقم 5 رقم 4 پافتور اکاجون رقم کدام میگیم رقم میگیم رقم 3 رقم 3 10 رقم 4 اکا تیک تاک رقم 4 3 رقم 5 20 رقم 6 3 تا توز رقم 7 رقم 7 10 رقم 1 10 رقم 2 10 اکو اوش رقم 6 اکا گرگم گیمه داشتی اول اکا گرگم اونا تا برد هندی وارا نمیود اکا علی مروجو هم بهتر خولش ها نابات کتا شیر نه اکا علی مروجو بهتر اوکیات کتا شیر پرانجون من داشت پانسا فلاکا اکا جون دستا شیر نه یا ادمین دستا اکا هفت شیشید هفت برای اگر که هفته 300 دورا نه داشت زنده باشه شیطانگو باید دیوار خدا 5 گلی جاب نیست ندارم او 300 دور شیطان خود جواب 200 دیگر ما اکای همینجا وقتی کار کشه نه نه داشت 6 میلیون چیکار کنم رقمی میلیون شکنی زچین شیطانگو میلیون شکنی زچین گندگی زچین او چمی گلی را او برای فراموش میکنه توش نفهمیدی دلما فهمیدم دلما اکای گرگ دلش چشه اکای گرگ نه 102 جمع 800 میشه 1700 رقم تمیز بکنم 1500 اکای جمشیدان شیپان 4200 اکای حجی شیپان 200 اکای سفر شیپان 500 اکای تیک تاک رقم میکنیم بریم دانشیبا گرام نیست که 38 کیلوش اناشن اکا همیجون شیپان 400 پاوی 200 تیک تاک 400 پاوی 200 دیگر اونا بریم دانشی هم اکساق شما اکاجون و زنده و سربالا موشه این اکا 1000 تا روی کنشیدن اوش چاکا جمشید بریم دانشی اکا همیجون 200 دیگر اونا هم اکساق شما شیپانگو رقمی 7 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 5 20 21 اکا بو رقم 2 اوشان رقم 3 کنشیدن 2000 رقم 3 شیپانگو هم اکساق شما زنده و سربلند خانواده شه او مگه شیر پلنگو دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی من داش هم اکثر شد اکادمو بود جون اکر جمع شدیم صبر بکنیم میشه اکادم دا اوچ چند سگی تا شیر پلنگو دا اوچ چند هستن شده هم اکثر شده دوزار اکثر سیمرین این نار شیر پلنگو هم اکثر شده شیر پلنگو یک لاکی بزن شده یک لاکی اون میگه بریم رقمی 2000 رقم سه تو تاش نکنشه نه ای در کنمیشه نه گلی رزا برا اوشا اکر گل شیپان 1300 شده اکر جمشید 14000 تروی کدام اکر جون 2600 دیگر 4200 شده کدام 4600 اکر 2600 اکر حجی 100 اکر سفر 400 اکر تیک تاک 100 بریم دارشی رقمی 3 20 4 اکر اینجا 11 5
22 6 21 7 21 1 21 2 10 6 5 او 6 6 بریم سخت خیره اکا گاندا سخت خیره خیره چه اکا گرگالیون گاندا سخت خیره او شارقای 5 اکا گرگالیون نفهمی şeyler istiyor dostluk yapar ganda sakt خیره ha kamera خیره şerina ha efir خیره کو چه işte uşa sosyal ko çok yaşlı say internet korkar şu Horodi. Ya çaspide sevmek kadar ayala. Ako kuya bu kaçesvotuna balanken şörüna. Ako ya bu kaçesvotuna balanken kaçesvotuna adri gayton. Hatta bir hafta 20 tamın şörüna. Ako ge kamera efir soda kaçesvot telefonuna balanken şörüna. Verin. Yine o kakama kama tamşe soda vurdu okuyabilin. Sosu şey parango. Sosu ne kadar Ako maksat ako sosu şey lan. Ne dansı? Tamam sos yapar aslında dansı. Ha maksat şöyle elimde var. Şu karşıda sosunu sos çay. Bir daha sos laf köşe parango. Sos yakal. Akam Mikhail şu an akam panada akam çalışmıyorum. Tamam sosunu şöyle abi dansı. Bozda devam et. Akay bir şey paran hazır saat. Akay camşe şey paran da hazır 4 saat. Akay hoca şey paran o akay safar şey paran 4 saat داشتی 40 تا 300 روبل اکه سفر شه پرام 400 داشتیم 100 روبل دیگر اکه تیک تاک شه پرام او من دالشی اکجون سوسو شرنا رقم شاش tamam اکجون رقم شاش تو که فدر 20 رقم 7 11 رقم 1 21 اکو سوس شده رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 31 o şarkı şaşmıyor şöyle akademi sol که sol beze باشه که beze بشه نه هم مکسب شو کچستوره که فقط بلند کشه پرنگو o şan var o şaşıyor ne dağışı هم مکسب شدی نه زنده و سربلند و خنابو بشه شه پرنگو دوست اون باشه که گیره دستی دوست به می جمهوری ساش بانه میو چایی رو کامیره او akaylı tücyon bala akacak şu aka من کش مکم دیگه وقتی صحبت کنیم تمام مکم وقتی صحبت داشته پرنگو 100 فوزا بریم 5000 رقمش او کمی گلی رو برو فقط گلی ویش فرقش داشته پرنگو اگه در گلی داشته 3 روز میره اوکی اتا بریم دارش هم مکسب شده زنده و سربلند باشه رفتیم اکای گرگ سال اکای جمشید شد اکای جمشید 2200 شدن حاجی شیپر رقم 7 اکای سفر 800 داشته 1400 اکای تیکاجون پافتو باشه رکتار که شیدن من دارشی اکای حاجی پافتو شیدن اکای همینجا 1000 پافتو نست اکای تیک تاک نست یا شما من دارشی اکای تیک تاکای انا اکای فدی همینجا اکای فدیا
فدیا کامجا شینا میرا کو تست جامت شی پالانگو اکی فدیا همجا کجوم اوزا کجوم میرس شینا اکی فدیا همجا کی فدیا اکی فدیا جواب تی نیست اکی سفر در همجا کی سفر او اکی فدیا رقمی 7 میگی شینا افیرا پیش کاکا اکی فدیا رقمی 7 میگی را کجوم کجوم تست جامت بوزا بار افیرا پیش او اکی فدیا من بوزا بودا میگم راکتا که با افیرا کارت پیش شینا میریم رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 23 رقمی 3 شی پالانگو رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 شی پالانگو رقمی 5 شینا 21 اکو بو رقمی 2 رقمی 3 شینا اکا جمشجا اوشا چندون اوشا اکا ناز اکا سفاره اکا تجکر شی پالانگو اکا مصطفی اوشا اکا مصطفی خیلی اکادیوم ve aker alimro do zakadyo vaqt shumemerim aker patsan za to gavda akşon akar men darsi ham aksa akşon akar akam za akam semeşe parago vah au mege men darsi ganjina vo da piş merim akadyo se taksim merim au mege she parago ham aksa akşon zinda u sabalan guşim akasa kholi aker patsan za to gavda akam kholi akadyo nadoru sheda sabr mekreme shakadyo da o chabres no she parago او زنده و سلامت باشن خجونه من هم اکسخ شست خمینگان میگه بریم اکر گل شیپاران 700 اکر جمشید شیپاران روز خولی بشن شیپاران ما جنگیم 1600 اکر فیل از 300 گرم دیم خود برم اکر سفر 1400 اکر تیک تاک شیپاران 800 بریم دالشی رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 30 رقمی 6 20 اکای فعل اومد دیم خود رفت اکای فعلی اومد شینا بله اکای فعل اومد اکجون او دیم خود اکا رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 21 5 بسیط او شد رقمی 6 میره هم و در بود بوری هم و در پشتوی شیپارانگو هزار رقمات تیمه بزی میکنیم به جنگیم شیپارانگو ما با شما میفخریم هم اکسخ شکر یک لایکی میزن شیرنا او شبکه سفر او شامل دارسی زنده و سربلند خانواده شده هم از سخت شده او میگه میشه پرنگ او میگیم توتاونه دوستان گلان که دوستان مهربان میکنه در جهان بدون بوده بره و تجانه ما بگو که همه اکای سفر بخد و خسن میکنه میگه ما اکای می زچم دروگوی شده نه زچم دروگوی بره دارش اکای گل شه پرنگ ما تشیده 500 میلیگرد اکای جانشیدم 2400 دیگر اکای فیدالیون 200 دیگر اکای سفر 1900 دیگر اکای تیک تاک شیپاران 700 دیگر به دارش هم اکسخ شده رقمی 6 22 رقمی 7 داف کوی بابو اصلا بابو خان 20 رقمی 1 اون فاتفوم تو کیف میکنه رقمی 2 بعد میفروخه فاتفوم 21 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 اکو بو رقمی 6 او پلتفرم تا اون پلتفرم کیف میکنه میفاره که پاولی میگم کاش که اون شیخ کلام میشه پاد برای پلتفرم جدید نمو رفتیم هر میگه زن مردم این نقطه پشت تو اون میسازن بلسی رو رفتی بعد چیکار میده بچه یوش نمیپره که نمیشه مخترم بچه میفهمیدگی بله پنج رقم شانس رقم هفت که گلگوش داشته او میگه بریم بلا چی بالا داره کامره مویا آخه اکو سوز داخل فیلی خدون شرونا
акой фир соза шерӯй на ама телефони худамон саша бовака ҷуно каче сотла баланд кеше парангу як вақт каче сото сузаша соза ока ҷуно мен далши а ӯ меге меше парангу ҳама сахшо шерӯна зинда ошед ау дӯстон ҳама ҷо вале ватан дар якҷо 600 рақами 7 мешерӯна зинда ошед шепарангу ҳама сахшо вале эй нархам шерӯна ҷонон ба пеш акай гир шепаран 100 дигар акай ҷамшед 2200 дигар акай федя 100 рублей акай федя ау меген шедар акай сафар 1800 акай тиктак шепаран 600 мен дарша рақами 7 рақами 7 22 рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 10 рақами 3 10 охир мега ки рақами 4 ҷонон қагуне вазн кагеси 20 рақами 5 22 рақами 6 22 акон се рақами погу бара кармен дарши 200 марҳама ва ма чихе охой мега гунои вазн ди гуно мега ҳама кадан мега охи бачо беса фақат дастарои гуно вазн буда ваша 7 6 5 7 нишода рақами 1 мерим акай ҷамшед рақами 1 рақами 2 акай гирд рақами 3 акай тиктак рақами 4 мерем далши ҳамада бурд бори ҳамада пешравӣ мерем далши ау мегам акадёнема мерисем шепаране рақамо холишам меҷангем зинда бо сарбуланд бошем мерем далши нархоми шепаранго мегам болои ҳар дарди ҳаст болои ҳар дармоне ҳаст болои ҳар як шодӣ бо шодие ҳаст болои ҳар як вара ҳаст акы мо ҳеҷ карагон тамон намедонем ки дузахтият ки биҳиштият шеринари мақсад ка акы просто гапи безави кагаакам уҷа нафтура он гуфтаги гуноҳи вазми кагаси нахтам хи рӯзе зинои софурага ки ба қавли яхи олимо меган мард метавона ана 7 нишон будем шаҳргоҳи зан ама чанд кана зан метавона шаҳргоҳи марда аку рӯз зинои софурага охи мен далши акай ҷамшед рақами 1 зино чӣ гунои камнест бахайра акай ҷамшед рақами 1 шепара 1800 дигар мемонад рақами 3 акай гир шепара 700 дигар мемонад рақами 4 акай тиктак шепара 400 дигар мемонад правильно шепаранго правильно зинои со мехӯрад конечно гунои вазн мемонад мерем рақами 1 10 2 2 23 3 3 30 4 4 21 5 5 31 рақами 6 3 дама рақами 7 31 буда очора 3 дама ошара дар рақами 7 ҳамада бурд ой читари омади до киноги баъд омаду лекми барои ҷазӣ кардам берем акои ма акаи гирд оша шепалан ау мега шепалану ҳама сафрин блин ҷара ҷазӣ шуда пуртавара ҷазӣ шуд берем акадои ма ҳама сафшо шепалану зинда сарбуланд оша акаи гирд 1200 рубл даршави акаи гирд хай хуб шуда бо феълан на оштиса буд бале акаи ҷамшед када 23 буд 30 буромад 31 буромад 3 дама буромад 31 буромад ау акай гирд гуфт ки ман ҷара ҳастам ҳаме буронвори шумо ба собуни ман ҷома шудагӣ нестем зинда сарбаланду хонобод бошем шерӯна ҳама сахшон шерӯна акай гирд шепаран 1700 рубли дигар бошена акай ҷамшед шепаран 1600 дигар акай федя 00 акай сафарҷо 1700 рубли дигар акай тиктак шепаран 300 рубли дигар мерем ҳамада буд бори акай дилшоҷон салом алейкум рақами 7 хушод ака 21 рақами 1 рақами 1 10 гап акаҷон рақами 2 гапи шумо рақами 2 22 рақами 3 рақами 3 11 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 10 рақами 6 рақами 6 20
Akajonema 22 شیپالانگو وارم بدون 300 بلی گلت ترزا کس دواره مومدر خوش می جوش نرزا وارش شیپالانگو رقم 2 رقم 4 300 مرحمت اکای جامشه رقم 1 اکای گل 36 مرین اکای فید او رقم 72 شینا اکای گل 36 اکای جامشه رقم 1 5 سوی بوشاکو 5 پس اکای تیک تاک رقم 5 مرین دالشی اکای فدیا 72 اکای فدیا پل پارتی دبده تو اکای فدیا بیو اکای فدیا و وقتی مده داخل پل پارتی تا برین دالش هم اکساق شو اکای جونو اکای فدیا مدور شیران دوارا دابا بوجون ایچو خیلی بزن تو دادن و بخیر هم استاد تو دادن شارو کردم اونجا دست صفحه گشتم او تا اکای فدیا رقم دوارا گیرتن برین دالشی هم اکساق شو شیپالانگو ان اکمی رقم دو نشونه رقم سه مری زنده و سربلند خانواباد شین شیپالانگو جانان و پیش ده زور نبیدن شیپالانگو زنده و سربلند خانواباد شین او نهار کنیم شروع گل لبوله رزا کس نایمون نوست کنه خوش میجوش رزا زنده و سربلند خانواباد بشین زنده و سربلند خانواباد بشین توی در این خانه مبارک کن او میگه میریم 1800 اوشا اکای فیده رقمی 7 تبته بریستان درو می داشت همین جنون نگو ها گنجینمون پریود daha dar da biraz گنجینمون اکل علاکی مزه بو با گنجینم فخری رقمی سویری زینده و شکل من دوستان همه جا ولی وطن در یک جو دوستان همه جا ولی وطن در یک جو اکای جمشید شیپالان گاب باین شما هیچ کنه همه 1300 روبل دیگر رقمی سویش اکای گل 1300 روبل دیگر اکای تیک تاک شیپالان او مشین نه اکای تیک تاک ولی او مشین اکای 5 خیلی دیگه میریم اکای فیداجون شیپالان احتمال 200 روبل دیگر نه دارشی او شیپالانگو چیستون در تاجیکستان دختر پیداش کرد او سه شکوفی دارد او کیست بین شیپالانگو رقمی 3 1800 او شرط داده مثلا رقمی 3 10 رقمی 4 22 بچه‌ها چیستون بیاین 4 22 برو 23 رقم 5 10 6 جانو رقمی 6 20 7 رقمی 7 21 1 رقمی 1 32 2 رقمی 2 21 میلیون 22 رقمی 1 او شاکر جمشید من داشتید رقمی 4 میلیون شکفتن او شاد جانم گفتن کارتا اکای جمشید افورید کو گفتن او جانم پولی با پوش او شابالی اکای امیجاز دو اکای تیک تاک پافتور شیدر او میگه شیپالانگو زنده و سربلند خانواباد شد نهار کنه شده نه جانم با تو میفرق کنه تو دختر خوبی بشوری بیا دختر خوبه هر دختر بچه پافتور تا اکای امیجاز رقم شیدر خیلی داشت زنده و شکای جمشید بگو پلیس‌ها که دختر خوب خوکسور کی خود همین خمیسی کورش قدم میگیره با او پاپولارنگیش نگاه ایزون کشته کورش کرده دروی بچه میخواد دختر پاپولار کشته کور کنه زنده خیلی اوش شوا ما گومی فخر اکای گل شیپان نفسه دیگه اونا اکای جمشید گابان خمون 1300 داشتی 10900 دیگه اونا اکای فید شیپان 100 دیگه نکجونی ما روز ما اکای فید جون اکای سفر 1600 دیگه اونا اکای تیک تاک رقم میفنیم او اکای فیدیا زنده باشه اخلاقا بریم رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 کل میکشم سریوز من 22 نه اکای جمشید رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 10 قطعی کل کنیم اگر حاقلی کار یاد بگیری استغفرالله بگو اکای جمشید نهاره یمی بچه میره شیپالانگو 2 5 ورکن رقمی 2 رقمی 5 میبینی داشی اکای برام ده شیپالانگو 300 بریم داشتی شیپالانگو برام ده اکای میلیونی 500 400 دیگه دورا بریم داشتی
کوی برا درو کجاش نیم اکای فدیا جون رقمی هفت قبل از اکا جون سخن رکت اکای فدیا اینا اکای گر رقم سه و شش اکای گر رقم سخن پلیمیوتای اومد پیش اکای جانشه رقم یک اکای جانشه رقم یک میریم دارشی اکای تیک تاک اکای تانچوها گیر شدنا اکای تیک تاک چوها بگیر شد پلا میریم اکای تیک تاک رقم چور خولیمون بگیر شکا جون چوری خدد چوری خدد اکای تیک تاک تیک تاک چور گاب نیست رقم خدد گیر اکو یک لایکی میزن شد پلانگو یک لایکی میزن که دهانی جنون بار دهن بیاد شد پلانگو با خاطر دهانی جنون با خاطر من با خاطر دیگر کسی با خاطر دهانی جنون شد پلانگو بریم درش رقم دو نیست رقم پنج شرنا زنده و سربلند خانه آباد بشین این وقت شرنا دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درونگی این زنده باشه شرنا همه قصه شده شی پلانگو رقم یک نشون رقم دو نشون دو نشون رقم پنج دو نشون رقم سه می پرامی نکو او دو یک زده بودن او پرامی نکو میری دارشی دو نشون رقم سه می دمونمش او 1800 او شاکو اکای فیده رقم ها اکای فیده شی پلانگ گاب بانی خون هیچ کنف اما 500 پافتی دو نشون بانی 500 پافتی 300 گم اکدونی ما زنده و شیدار اکای گاب بانی خون 300 گم نفادوشتی اکای جامشد رقم یک اکای جامشد 2600 دیگر دونم میری دارشی اکو هم اکسا شده اکو که اوچالگی بیدن دارمجان شی پلانگو اکو که بودن اوچال دبون از دارمجان شیرو نه میریم دنیشون بله می کفر اکای همینجان شی پلانگ خواهی کس میزن اوشال اکای فیل یامادی شی نه اکای فیل یامادی شی نه اکای فیل بی زید براد بود رقم سه 11 4 10 5 12 اکای تدرکه شما رقم 6 20 هول مش رقم ما رقم 7 20 یک 21 2 20 bu رقم یازده bu o şarkıyı gör mene daha eğer müzakayı jamşey aum mege akad tecek şan şeyler akadem sabır meteme şarkıcım neyin aum mege şey falango zinda و سربلند خونابو بشین ها جنگیده سن بچو جنگیده سن چریکن شرینا بچو جنگورن ها سر اوخو چخه اوتی بخدا خالی بود بعد پیری بکر رقم مادر درو نمیگو دا بود یک کجا دیده در کناری اکای صدام جنگی سندی گنجینه بونو با پیش زنده و سربلند مشکل هم اکثر سالی بودن که هم دادی مفید زنگ زد بخو زنگ زدن بدون که دیگه زنگ زدن نه رقم یازده رقم دوش اون مگه شی پلنگو هم اکثر شو میره اکای تلگرام خالیش اشینا کوکا بریم اون شی پاورا دا بدون شکی بزنه اوکی شی نه هم اکثر شی پلنگو زنده و سربلند خونابو دو شی دارشی اکای گل شی پلنگ 100 دور دیگر اکای جامعه شی پلنگ 10600 شی میشه 10600 جمعی 1800 4400 4200 روبل دیگر اکای فدیا شی پلنگ میمونه دانا 100 روبل دیگر اکای سفر میمونه 1500 روبل دیگر اکای تیک تاک دو میمونه او من دارشی رقم چورد ای خدا بود من دارشی رقم دو ده قبل رقم سه 21 سخن که رقم چور 22 چور دیونه رقم 5 22 نمیمونه شکل بزنه رقم 6 20 7 رقم 7 10 شعرش رقم 1 11 اکای علی جون اکای تیک تاک شعرش میشه بریم اکو وارش رقم 4 رقم 5 سخن که فقط شما اکو وارا میدوشه پلنگو وارش رقم 4 رقم 5 بریم دارشی
Akay Canşehir'in vara mezun pul tane pardon şeyler çans şovu. Akay Canşehir rakam yakıdı. Melin. Akay Fece rakam ihal. Akay Fece rakam ihal. Melin darşi. Akay 40 hamca akay 40. Akay 40 rakam sev rakam şaş. Melin darşi. Akay 40 me pardon şey falan yok. Ha megen şerina. Ham aksak şu alet. Zinda و سربلند خانوار حسین 5 از قبل استودام ها 5 چلسی من دارش او مگه شی پراکه گل صد به پرته باشه من دارشی تاک تیک تاک تیک تاک تیک تاک من دارش اکار پروژه مدک من دارش هم اکساق شون شی پراگو اکو یا لایکی مده شونه بوزینگارو کانال جوش 5 ادامه دیزیتل من دارش بوزینگارو کانال لودی وی گدی Ludwig gideyim. Evet John Tonzada şöyle ama kısa şaka onu sebo vuruş ama ka tiktak sokanı daha bu bunu çünkü şaka dönüyor ne dalşı ama kısa şöyle zindal sarbalandı sonra obo düşün ona da kefecacım ne de şey parago akşam çoğu akşam payla sebo vuruş bu çok akıcı ne dalşı اکر جمشید گپ بین خمون 4200 میان 3600 روبل دیگه است. اکر فدرالجان 500 پارچه 300 تا 400 روبل دیگه است. میرم میکفون شد پناهگاه که 500 همه در بود بوری همه در پیشروی 5 چون اوکی شرینا اکرجان 5 چون اوکی من دلشی اوکی بتای میریم اخیم 5 بدبخت 22 نمیویا نگو رقم 6 21 7 20 1 20 2 20 3 10 4 10 او شرکت پایین رقم 6 500 دقیقه انجام میدیم برای دانشجویان و کسب شهر زنده و سربلند خانواده باشید تو در این خانه مبارک شود لبگری جا بگردی لبگری دیلو لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری دیلو برای دانش او شرکت 500 دقیقه یا که گل پاسور رقم شهر برای دانش اگر انجام 500 او شرکت او با میان که رقم دیده که تیک تاک او اگر سفردون شپایان چیزا خولی بشه شینا نه دارشی او چقدر خیلی میرسه نه دارشی اگر سفردون خولی بشه او چقدر شینا صبر میکنی نه دارشی اگر گیر عجمی ترکت همشه شینا میری اگر گیر اکتا که 700 شینا نه دارشی اگر جمشید شپایان 3400 اگر جمشید چند تا پردون شینا اگر فیدا شپایان 300 tamam. اکر سفر اکر 5500 2700 اکر تیک تاک o bir şey falan 400 روبل دیگه دونه توپل اکر پارسان اکر 40 1500 şeyler میمونه 300 روبل دیگه dalşi dısın gavnes kalk canım mektubu mu ki اکر اومجان سلام علیکم خوشان شیدا هم اکر سخشان شیدا اکر سفرجو مثل خوری شاه بوزی میکن شیدا میریم اکر 40 اومد شیدا میچینم bu salabot میچینم انا قریب 200 روش وقتی کلابه میری اکر پول تاروی کم شینا اکر گیر 2000 اکر جمشه 2000 تاروی کم 1400 گرد شینا میریم همه در بود بوری همه پشنوی رقم 6 22 7 7 12 1 22 2 11 رقم 3 10 رقم 4 31 رقم 5 3 10 او رقم 5 رقم 6 رقم سفر میگیم
او مگه میشه پلنگو هم اقصاش شه پلنگو زنده و سربلند خانواده تو در این خانه مبارک شد. او مگه میره لبگردی لو مولای اعظم از این نور تبان زاد تا میبره آن نور کسی میپزا. او مگه میشه پلنگو او شاه های پنج میره شب اکو هوا دا بول بوری هوا دا پسر شده زنده و سربلند خانواده بشیم. میلیون یکمی چهار قطعه یکمی شش شکست نشه پلنگو میریم یکمی پنج تا توی یکمی شش او شما اکای سفره اکای گل شه پلنگ میمتا اما ستور بله اکای جمشید میمتا کجا باشه 1200 روپیه دیگر اکای فید میمتا 200 روپیه دیگر اکای سفر میمتا 3000 اما 200 روپیه دیگر اکای تیک تاک میمتا شه پلنگ 300 روپیه دیگر میره داش یکمی شش یکمی شش او کجا میره 22 یکمی هفت 31 میلیون شش یکمی یک ده یکمی دو 22 یکمی سه ده صبر میکنی شیرینه میشه یکمی چهار در اکانس آخر 11 بچور 5 20 اکای فعلیت او شاشه نه با 31 زدی شیطان هیچ تاریخی را اکای فعلیت مبارک شد به درسی 5 وقت توش اومد شاو میتونی به اکادمی ما زنده و اکادمی ما هم اکثر شده تا رقم یک میشه نه از این بازی چسبیده ایف بازی چی چسبیده اکادمی بله چی بالاست دفعه سوز 소자 kusherilar dat die telefon yıkım soza bakıdo ne darşi hafza rakam yagmen şerilar ve zinda و سربلند خانواده داشتین توی در این خانه مبارک شد اون مگه میشه پلنگو یعنی بازی زور شد بله شه پلنگی خیلی شه پلنگو و میگه اونا شما چی گپ شده میره رقم هفزه رقم یک میره زنده و سربلند خانواده داشت اکای خیلی او شاشه میریم اکای گوش شیپان صد پارتوی اکای جمشید شیپان هزار او اکای فید شیپان 700 بیگل ماشین اکای سفر 3100 دیگه اونا اکای تیک تاک شیپان 200 بیگل اونا گنجینه بونو با پیش او رقم یک سی زنده و شکم مجان رقم 2 22 رقم 3 شیپان 3 31 رقم 4 4 20 رقم 5 5 10 رقم 6 6 20 ana رقم 7 21 میلیون استرس رقم 3 رقم 4 میلیون اکای گل او شاکا انا ها و من سی برام بخدا گفتم سی نمر داره بخوام سی پاس سه نمر میکنم فقط به رقم 3 رقم 4 رقم نزنم فاده نرا دیگه وقت نمیذارم به درج هم اکثر فکر کنم زنده و سربلند خانواده دوشین او میگه میشه نه دوست عمر و دوست عمر دیگه در پریشانی و در درماندگی او میگه میشه هم اکثر شده او اکثر سفرجان اتک هم پیش میکنه نه کدوم زد میره درش خوشی شود رقم 4 همه در بول بوری همه در پیشنهاد شده نه او میگه اکای گل شیپالا اختیمون 300 روپیه دیگر اکای جمشید شیپالا اختیمون اکادمی گوشی انا 1002 شده 800 روپیه دیگر اکا میرین درش اکای فید شیپالا 600 دیگر اکای جمشید اکای سفر 3000 دیگر اکای تیک تاک شیپالا گپ باین فون 100 روپیه 100 روپیه 100 رقم 4 20 رقم 5 31 رقم 6 21 رقم 7 23 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 پنج او شاکر رقم 6 میمه 31 زد به دارش همه در بود بوری همه در پیشهای شده زنده و ششه پلنگو زنده و سربلند خانواده همه در توی مبارک شد اولی میگن توی مبارک شد ششه پلنگو دیگه خدای از زن بگیری که تو درگاه بشوید دیگه از زن بگیری تو درگاه بشوید دیگه از زن بگیری که شوش نفرما من دارشی
مگه یازن بگیر خدا شوش نفهمم پاتو او مگه فقط سیگار bir çiğge payı vara göre kaydasını kavara şarkarken Hanazar akşam iştaş verin. Zindal sarbalandı fonobol düşen tuy mübora şamel dalşi. Akay bir şey paran sadır bilgalı. Akay camşet şey paran ana şaş sadır bilgalı. Akay föyde şey paran pansa digalı. Akay camşet akay safar sev pansa digalı. Akay tik tak şey paran olmuyor. Ben dalşi akşam şaş. Akşam şaş. Yozda. Akşam haft. 24. Akşam yak. 20. Akşam 20. Akşam 20. Akşam 4. Akşam 5. 20. Akşam ga bay xmo bul akşam hap akşam yak neyse. Hamı da bul boli hamı da peşe. Akşam fecalın o şaşırlar. Ben dilingi gancınara barduşta Osman oru bartamalı şinonda da Moskva veriyor. Raket açmakın, daraket açıyorlar öyle çekin. Aum meğer şey falan go zinda sabahmış o şa. Hafta hem yakmış şurada. Zinda akademi yaklaşıyor da şurada. Akademi yaklaşıyor da aynı dalış. Aum meğer şey falan go. Zindu sarılandı fonobot düşün. Ben dalış rakam yak. Akay milyon zuhur. Akay tik tak pasta akay tik tak. Akay gül şey falan. Sadece partoğu. Akay camşet şey falan. Xtamın akademi koşu şarkısalı çorsalı bilgen. Fedi akacon hazır bilgen ve şeyden. Akay safar sev çorsal. Akay ana tik tak. Hafta boşu rakete kadar buradan işte şeyden. Zaten plus mekun. Akam yak. Yak. Sevalet. Dı. Dı. Piste dı. Se. Da. Çor. 22. Pato vara dedi keser. Akşam 5. 20. Şaş. 22. Haft. Xatiklik 20. Akor bu rakam yak. O şu rakam demeli. Hamı da bu hamı peşeri. Akar camşet gancına bunu zar. Akar camşet bir rakam yak. Gancına bir rakam edilse canım kalımızı mesela. Ne dar? Akar gül. Akar camşet. Akar gül paftoru şeyler. Rakam ise uşaş. Ya rakam edilme şey falan o zinda o sarbalandı konobol düşün. Tüm bu hafta o şeyler hareket açar şöyle bir dalış. Ya o saat akar gül paftoru hareket edin. Yıkmamız lazım. Ya se var etmiyorum da. Se var et tamam mı? Bu se mi daha batı da bu se daha mı diyelim ya. Ben akşam ya rakam edilmeli. Zinda boşun şeyi ya. Au mege merin. Ama akar gül bir parça şeyler sesler şey falan yok. Kulak ediyor arkadaş ki. Akar camşet şey falan çorsa duşu 800 demiş mi şeyler. Ben de alışım. 800 ruble digar. Akar feda şey falan ne sad digar. Ama akar safar şey falan se hazır sesler digar. Akar tik tak şey falan sesler digar. Değil mi kumuna var. Ben de alışım. من بگیرم تلفن زدن اون تو پول میمونه دیگه هیچ وقت توی پافتون تو وای خطرش بشه او میگن شیرین هم اکثر شده ای نار تومن شپرانگو دوستان و اینه یکدیگر به داشی ای زنده باشه شپرانگو هم اکثر شده اکی سفر همجا اکی سفر همجا شینا اکی سفر به داشی شاش 22 هفت رقمی 3 توی رقمی 3 20 تمام کردیم رو 3 دختر کردیم رقمی 4 10 21 6 3 سین نموند و کس سفر جو ما تصویر تا رقمی 6 21 7 10 1 22 akva bana döşey palango ses alabilir. Akva bana toz akva bana buzda bakma pas beklen ne ki bana mi partişe bana. Bana şey palango raqami 1 raqami 2 ve bana döşey palango 300 rubli şerina. Her nafız bana ka. Akva gül sera durvarda ve dalşi. Davara
اکای المروز سه دو آدم بعد دیوارا تگه بعد خود اکای فید رقم 4 و اکای فید رقم 7 و دالشی اکای گل سه اکای گل سه شش نه سال پارتو شینا نه سال پارتوی من دالشی اکای تیک تاک رقم 4 داشت اختکادون 4 5 بدون رقم 5 اکمه گشت پلنگو 5 اکای گل من پارتو با میکنم شینا بریم اکای تیک تاک 4 5 تیک تاک 4 5 من دالشی اکای تیک تاک سه سال خود پارتو اکای گل هزار پارتو من دالشی اکای شدی شو اکای سفر همجا اکای سفر اکو هم اکثر شد پلنگو زنده و سربلند خانوادگی شد تو در این خانه مبارک شد او میگه شد پلنگو هم اکثر شد او اکای سفر جون به صوفی و بعد این رقم خوری بشه رقم میشه پلنگو رقم خوری بشه اکای سفر اصلا پیش میشه همه پارتو اکای تیک تاک سه سال پارتو اکای گل هزار پارتو نه دارش می پارتو به کفون شد پلنگو بریم هم اکثر شد زنده و سربلند خانوادگی شد نه دارشی او میگه شد پلنگو او میگه اکای شد جو شد اکای جون اکای انا تیک تاک همینجا اکای تیک تاک چی نشون دو نشون در سه میریم سه چهار پنج شش هفت یک دو سه چهار یک دو سه چهار پنج شش هفت یک اکای تیک تاک اکای تنها که اکای جون اکای گلجون اوشته اکای رقمی هم اکای فعل 600 اکای 4 5 اکای تیک تاک 300 گیم فاطمه میکنیم او اکای رجب و فشان شینا زنده و شینا هم اکثر شده اکای رجب و سلامتی و چیکار شی پلان میرم اکای جو 500 پاوله 200 دیگه شونا میریم دالشی اکای سفر بچه بسون ادم درمدگان شینا پروشن پارتو موفی این شی پلنگو زنده و شکرجونم اکای سفر جون همینجا وجود بدی اگر خوری کنه رقم میتونم اکای علم روجو همینجا بیا اگر رقم سه خوری شاخ تیش داد نکرده میکشیش جدا نکرده میکشیش ترا اجدا دور که اکای تیک تاک جون بکافون شینا روخی ولی اکای سفر جون یا جو بتون تا کروز چه بشه آباد جو میتون گام نیست مریم خطا اجدا دور که بکشم خطا شینا مریم رقم سه گام اکای جاب جون گام نیست کاس بده شینا اوش بدن شاشه پلنگو 1800 روبل او میگه بریم رقم سه رقم سه 12 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم اینجا اوشامه رقم 5 او میگه خیلی پلنگو زنده و سربلند باشه خانواده باشه تو در این خانه مبارک شامل داشت اکای گل فاکتوری پاسدا اکای علیمرود همینجا شینا اکای گل جو خوشان شینا زنده و سلامت باشه که سرشون پاس اکای گل اکای سفر در اینجا این اکای علیمرود همینجا شینا من دارشی اکای علیمرود شینا همینجا اکای علیمرود سه اکای سفر همینجا اکای سفر اکای همینجا او شاشینا اکای سفر رقم 6 میگیری اکای سفر 6 میگیری اکای سفر رقم 6 اکای شدی جز او چه خدمت شه پلانو کی خارج کلاوه او دو چه میشه شینا میری تمام اکای سفر رقم 6 اخر اکای تاکه می دارشی او میگه میشه پلانو زنده باشین میریم اکای گرد رقم اکای گرجون خوشون شینا زنده باشه کا بریم نه دات اکای جمشید رقم 1 2 اکای جمشید رقم 1 2 600 روبل دیگه میشه دار بریم دارشی اکای علیمرود رقم 3 اکای جو اکای تاش میکنیم بریم دارشی اکای سفر اکای سفر شه پلان اختای اونا رقم 5 3200 روبل دیگه بریم دارشی
اکای تیک تاک رقم 140900 رو دیگه میکنم یعنی دالشی. اکای فدیا رقمی ها اکا جان من که باشه 500 دیگه نشیدن اکا او میگه اکای فدیا انا اکای سفر دیگه رقمی 6 اکو راکت هم میکنیم اکای سفر اکای علیمرود راکت هم میکنیم این دالشی 1 2 3 4 5 6 7 هم اکا سخ شون اکا جانم یک لایکی میزنیم اکای علیمرود 300 فارسی 200 دیگه شونم این دالشی 1900 яка тик-так 260 мон вақт 1900 рубли дигар. Берем далши. Ака сафар ракета мекашем палан. Ако ҳам аксах шо ако учаги бошам марҳамат дог учаг менависем. Ака сафар 900 парса рақам мешавад 600 рубли дигар шона. Берем. Ҳама дар бурд бори шерпаланго ҳама дар пешравӣ. Ҷонон мо бо ту мефахем ҳеҷ гоҳ даҳад дар намеяд. Ака сафарҷон омади шернак. Ака сафар накаҷон. Бикафонумуш. بریم میویم رقم 5 21 6 20 7 چندم شد خودش هم اول خلقه عجب بود رقمی 7 10 1 12 2 22 3 21 4 10 اکو بو رقمی 2 رقمی که رقمی میرین داشت هم افروش میگه میدانه بودیرا هم اکتاف شده زنده و سربلند خانه و شده همون میگه میرین زنده و شکو او بیت خراش کلاوه هم بگن دو خراش نیکهون ایلو بیت دو در رقم سنه شپالگو هم اکتاف شده که ما زنده و سربلند خانه و بشین همون میگه میره شده نکنو شده نه تا اون دوستا رو گونه کنید همون میگه میره رقم دو در رقم سنه توتاش بکن شده نه زنده و سربلند بشین گنج نبول ما موسیقی گنج نگیشتم اکای جمشید شیپالان 400 اکای علیمرو شیپالان 100 اکای رقم 5 اکای سفر 3100 اکای جمشید دادن اکای جمشید اون تو 1000 بخشکا اکای جمشید 1000 بخش کارتی خرید از من دارسی اکای تیک تاک 1800 اکای فدیا 400 اکای سفر 700 اکای جمشید بخش 1000 شد رقم 3 11 4 20 5 21 6 20 7 20 1 20 2 21 میگیریم برام داشته پالانگو اکو مرحمت برام داشته سالولی اکای بابا خوشان شیدن براش شپالان رقم 5 رقمی 2 میریم اکا جون ما الکس هم اکا بابا جون شما اکا جون نار تومن اکا علیمرو رقمی 3 میریم دالشی اکا جمشید رقم 1 میریم دالشی اکا تیک تاک رقمی 4 میریم دالشی اکا فیده رقمی 7 میریم دالشی اکا سفر رقمی 6 نمید اکا سفر صحیح دو اکا جون هم پاس کنم اکا جونو اکا سفر رقمی 6 میریم دالشی هم اکساخشون شده نه خدمت اوشا او میگن شده پارنگو هم اکساخشون شده نه او 5 شده 6 میریم کسی را اوشا 1800 بود زنده و شکوی ما توتاون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید تا جهان به دوست بودن مشکلات کنید کسان گم نکنید دارید 5 6 اوکی 5 دیگتر گرم نیست اوکی باشه اوکی شده پارنگو خدمت 1800 اوشا من اکو یک لایک داشته پارنگو توز برش اما چود بیان کارتا کنیم اخی هیچ دیگه زود نمیشه من دارشی من در اکو یک لایک داشته نه من مکدون ما
رقم 6800 او شاشرنا زندان سربلند خانواش نه تو میدون اکی رقم ساکر امروجون دسال اکی رقم یک اکی جمشید اکی جمشید شیپان اختمون 700 روبل دیگر شید رقم یک رقم 4 اکی تیک تاک اکی تیک تاک 1500 روبل دیگر رقم یک اکی فیدا جون 100 روبل دیگر شید رقم 6 اکی سفر 400 روبل دیگر شید ببین دارشی او میگه شیپانگو هم اکثر شون شده زنده و سربلند باشین اکوی ما هم اکثر شون زنده و سربلند خانواده باشه کدوم از او شبلند نخون از لگه روش کسگر کس او شرقمی 6 10 7 20 1 10 2 20 3 22 4 11 5 موافق طلب برادرها 22 اکو 900 مرحمت ورم شیپانگو صاحب اکو به ایمایدو تایوش نه ورم 900 بدون شیپانگو کدومی که برادرو من شیپانگو ورم دو رقم 3 و رقم 5 برکت 900 شیرونا میره مکدونو من 900 ورم دو شیپانگو کو اکدونو کی میدره شیرونا اکای سفر 6 автомати درواردا اکای سفر شیپان 500 دیگه رکت میکنی اکای جمشه رقم 1 رقم 2 شدروار میره اکای جمشه رقم 1 رقم 2 میرین دالشی 7 پاس کرد میریم تیک تاک اکای رقم 4 2 شیرینا 7 پاس در شیپانگو اکای تیک تاک 4 و 7 اکای تیک تاک 1800 میپرتوی اکای تیک تاک رقم 4 رقم 7 اکای یوسف 7 تاگیر تا داوای نستالژا بودی پراسن تشینا اکای یوسف خود اکای توجدینی و او دیگری شینا من دارشی 5 نشون اشاش میری اکای یوسف شینا خود اکای توجدینی و دیگری ما اکای توجدینی خفای وقتو ماسترنه اکای توجدینی پاروم یوسف اکای توجدینی من خفا کن شینا بگو دپشیم همین سال خیانت کرد خیانت کرد تا خیانت کردن خیانت کرد بود من دارشی اکای سفر 1500 من دارشی زنده باشین هر کی ما رو یا اکای شد مثل پلیس بعد یا آدم افتاد کشینا کس میاد شیپانگو او شاه 5400 بود من دارشی او میگه شیپانگو او میگیم خیانت معناش که ازمینت کردین دیگه جدا بود کردین دیگه جدا هم اکثر شدن در دیگه جدا بازی کردین انا میخواه اکای سمیر سلام علیکم با کسایی خوبی سلامت رو اکای سمیران تو بخشدو زینده ای ما خیابان تو بخشدو زینده تکلاه چی من دارشی هم اکثر شدن اکجانو بریم اکای همیجان ببا بکشمون باید کودو نوید کرد بود اکای همینجا دپش خیلی کارتر میکشم اکای همینجا آمدی دپش پول دام اگه خیلی بود دپش خیلی کشم نه دپش خیلی میکشم شیدن دیگه اکای همیجان سازی خوبی شیدن سلامتی و صبح توگره اکای یوسف زنده و شکا بخدا شکتا میکنه زکی جای هستی نکنه گلاونی سلامت بکن برادری فراموش نکنیم دوی از سلام علیک بنویسید اول پرسی بکن همیشه ما دباغ کرد میره دارشی کدوم بزن او شا همون بریتدی را ای کدوم بریتدی رو خواهد تمام شده بریتدی را کدوم بریتدی چی و شکم میره دارشی کدوم ما هم اکثر شما شیپانگو زنده و شنک گوش نشه پالنگو رقم 5 نشون داد بریش بود در جاش نمونیش خیلی بچه اوخی همه بری در اسمی بلوک شد در بلوکش میخواه که تیک تاک نشد با بلوکه و اول در بلوکش مونومه 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکل سفر رقم 6 1000 پاوند شیرنا انا 500 دیگه دومه شیپلند اکل جمشید
اکر جمشید یکنیم 1500 شیرنا در کجا فکر اکر جمشید یکنیم 1500 700 200 نمیرسید بینده 700 ای درخم دروارده که 1100 نمیرسید 400 رو دیگر اکر جمشید من دارشی اکر تیک تاک 1500 رقم 4 1800 دیگر روی کشینا من دارشی 5400 او شاکه جونی ما 5500 اوکی بسید کدام از او شاشینا رقم 6 میرم شروع رقم 5 رقم نشون دادم برای شی پلنگو اکر جمشید رقم برای رقم 5 نشون دادم شرینا خب پراوی نگه رقم 6 چند دیگه دارم اکر تیک تاک 1500 رو دیگه شرینا 1500 من رقم 6 21 رقم 7 ها اکر عجب رقم 7 20 1 12 2 22 3 20 4 11 5 10 رقم 2 شاکر جمشید و رقم 3 همه در بود بوری همه در پیشروی اکر شروع سه تا 7 شما رکو اکر جونو هم اکثر شیپالنگو زنده و سربلند خانواده‌شون توی داری خانه وارد 5400 اکر جمشید او شاشینا اکر دوارد رقم رنگ اکر میلیون دلار بده که اکر میلیون دود کا کفاش یک کفاش دود نکا من دارش هم اکثر شینا بود دور شاگو کی بود دور شاگو ما او خاکا او بگو خوفید او میگه شینا زمین نبردی زمین نبردی بابا اکر جون زمین نبردی سو اکر تیک تاک ما خطا نفهمیم شده آخه پدنات همین خمه برامون چخاله میبرن اینی میخمه برید در بولوش میمون اینا یکم هیله دیگر داشتم چه خیش بمارا یود تما ببرونش شده اینا همین پات همه شوری تا جایی که اکم همه دونده همین اگر بگی دو ببرونش اینا خاکا اینا میگی در بولوش میمونه شده اینا یا نه اکر جونو نه وای تاک میمونی ای بچه اینا موند اینیگو ای ای بالا خودش پلیکین ای بالا خودش همین ای بالا که پیجا موندی او با چه خیره میگی در بالا همین میمونه اخی میرین اینا همین برید اخی دیگه هلا یا مگن در بالا میگیرید او ای تاگ میره اخ شیرینا میره رقم زر رقم سه میشه فنا او شاکر جمشید میرین دارش هم اکثر شده پلاوی زنده و سربلند و خانواده شد میرین دارشی دابا که سفر جون خرچ بریم سن مگر امروز خرچ کردیم چون میرم رقم 3 اکر جمشید شیپانا 400 و شینا 5400 زد اکر جون 5600 گل مکا اکر علی جون اکر علی امرود پافتو اکر علی امرود اکر علی امرود اکر بولوس شما دی و اکر علی امرود 500 پافت 200 گل مشینا من داشتی رقم 5 اکر سفر 3000 دیگر اونا اکر تیک تاک شیپالانگ 1400 دیگر اونا اکر فید اوغل اونا اکر سفر شیپالانگ 400 رو دیگر اونا من داشتی اکر با وجود رقم خالص شده که صبر میکنه شاکر جون رقم 3 20 4 21 5 26 رقم 6 12 7 رقم 7 3 دمای رقم 1 رقم 1 21 رقم 2 22 حق و شا رقم 1 اکر فدالی و شاشینه زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شود
او میگه اکای بابا جان اکای خوله صبر میکنه میشود اکای رجب و فای انا بعد اکای الف کی بود انا شاید خودش خودش کار مثلا اکلا بریم هم وقتا شوی فراگو زنده و سربلند خانواده دوشین اکای یوسف اکای یوسف اکای فجاجو اما بگین شرینا هم وقتا شوی فراگو زنده و سربلند دوشین دابا اکای سفر بده دارش هم وقتا شوی فراگو انا بوگی گابریس اکای محمود جان سلام علیکم چیکار کنی اکای محمود جان بیا که اکای مرا خفا کردی میگن که تو کارتا شوریده نمیتونی اکای محمود تو دارو گپ پیام اکو چی گفتنی ما را یا اکای دارو قبل تو کارتا شوریده خوش نمیتونی مثلا نمیتونی تو چی گفتنی اکای جمشید 5400 شینا اکای علی مروجان 100 دیگه اکای صفا شپان رقم 5 2900 دیگه اکای تیک تاک 1300 دیگه اکای فید شپان 500 دیگه اکای صفا رقم 6 300 دیگه من دالشی اکای توجینی علیک سانسوز کنه کجا خوشان شینا رقم 1 21 رقم 2 11 اکای محمود رقم خونه شینا رقم 3 22 صبر میکنه شرکت رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 پور بور رقم 3 اکای توجینی برادر براس همین حافظه açıkış ne istesem brad ya bras همین حافظه açıkış istesem brad ya bras همین حافظه açıkış istesem brad ya bras همین حافظه اکای جمشید خانه شینا ها یا bu pul همین حافظه açıkış istesem اکای جمشید یا bu مثلا کیلومتر میلیون دیگه اکا اکای توجیدی رقم خولد اکایون اوش وقتو خولد اکای توجیدی نبودین شینا نبودین دادیم رفت شی فلان بگه همه شی پارت شکا بری دارشی هم اکتا شی فلان زنده و سربلند خانواده شین هم اکتا شون دوست آن باشه گیر دست دوست در پریشانی و در درماندگی او میگه شی فلانگو هم اکتا شون شینا دوست آن باشه باز گیر دست دوست در پریشانی و در درماندگی من دست پوشگی هم اکتا دنیاز اوش شدمه سین یا دانا یا اکتا دکه سفر دانا کرای اکای رجب فای اکای یوسف وقتی شینا شدی باش اکای شدی وقتی شینا رقم 3 رقم 4 می اکای امروز او شاشه نه اکو مثل تو 4 سال بود اکای تجلیل زنی تو 4 سال بدون پدر رفت اکای فعلا جمشید 5200 گرم اکای امروز شپان 600 گرم اکای سفر 10800 گرم رقم 5 اکای تیک تاک شپان 1200 دیگه دونه اکای فعلا شپان 400 دیگه دونه اکای سفر رقم 600 رو دیگه دونه این داشت رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 22 اکو برام بده مرحمت 300 رقم 4 رقم 2 اکو مرحمت برا شلپالانگو برا شل رقم 4 رقم 2 کو اکو برادر مرحمت اکن علی برو رقم 3 شد رو آورده گاب مسکا من داشت من اصلا سویبو رقمو اکو برادر اکای جمشید رقم 1 اکای جمشید رقم 1 اکای فدیا اکای فدیا رقم 7 من داشت اکای سفر رقم 6 اکای سفر 6 اکای سفر دیگه رقم 5 من داشت هر دو سفر رو در مدانه من داشت من دیوارا اکای جمشید بعد دیوارا چوکا شیدا من داشت هم اکساب شد شیپارانگو زنده و سربالان و شکدونه من هم اکساب شد شیدا دوست آن باشد گیر دست دوست در پریشانی و در درماندگی اون میگه من شیپارانگو رقم 4 نشونده رقم 5 میده همه در بود بوری شیپارانگو 1800 رو شود اون میگه من شیپارانگو دوستان آن باشد گیر دست دوست در پریشانی و در درماندگی من دلشی اکوی علیکی میزنی شیپارانگو شروع نده علیکی میزنی من دلشی این نرتون شیپارانگو دوست آن باشد گیر دست دوست در پریشانی و در درماندگی
این اکجونو تقسیم نه اینی میشه تقسیم کنن یک تاشید اکجون این پنج دا بولش میکنم تقسیم سوق کنم میریم درشی یعنی خیلی پنج میریم 1800 او شاد کدام از شیطانگو زنده و سربلند و خانه بولشین توی در این خانه مبارک شده میریم رقم سه اکای علی مرو شیطانجو 300 گام شیطان اکای علی مرو او میگیم رقم اکای جمشید شیطان 4900 گام شیطان میریم درشی رقم اکای فید شیطانجو 100 گام شیطان میریم درشی رقم شکل سفر 1500 دیگر اونها میریم درشی رقم پای اکای سفر 2500 دیگر ماشینا میریم درشی اکای سفر رقم 6 اومد اکای سفر رقم 6 5 6 اوکی میگم قبل ها همه در بود بوری همه در پیشتری 1800 اوشا رقم 5 21 6 11 7 10 1 12 رقم 2 31 رقم 3 21 رقم 4 او سه دما او شبکه می داشت رقم 5 خودش مرا بتبرد سلام او آکه سلام او شما شینا علیک سلام آکجون آکه بابا جون میون اشکاف کمیده که سیاکا آکه بابا رقم خودش شی پرانجون نیست اکو دا او شش شیره نه بگین دا او شبون تو شی پرانگو اکو که او شب خود شی پرانگو بگین اکو پبرات گالاکتیم زنده تکو اکه سناجون شی پرانگو رقم خولی آکجون نیست بگین دا او شبون تو شی پرانگو بگین دا او شبون تو شیره نه هم اکسپ شارید زنده باشه شده اکای بدیل شما شده سلام علیکم اکای بدیل سویش به شانسو بود 1800 تا تیک تاک 1800 شده بریم دالشی هم اکثر شما کل علاکی میدن شده رقم 14 رقم 5 بریم اوج اکای سفر کشگیم تو شده بریم اکای جمشید 4700 اکای علیمرو شیپران 200 اکای سفر 2400 اکای تیک تاک 1203 1900 دیگر اکای فعل شیپران او اکای سفر شیپران رقم 6 800 من دارشی نوچ نداریم تمام اکای معمول قبل نیست رقم 5 11 6 10 فقط اکای معمول افیل اپیجی تمام 11 1 11 2 رقم 2 12 3 رقم 3 20 رقم 4 30 رقم 5 میشه پالانگو 4 و میمونشکنی درصد اون میگن شید پالانگو با میگن رقم 4 نمیتونم اوش شوا کلمه اوش شاشره نرا من دارش زنده و سربلند و خانواباد چین توی در این خانه مبارک شد لبگریجه لو لبگریجه مشکل مایم فراموش نکنی بود اکای بولو پیش اکای سه آدم دیگر چون که صبر میکنید اکای یا رقم اکای محمود اکای محمود در اکای سفر اکای رجب اکای یوسف اکای شودی اکای کجدین شینا بختی شیطان جون این دارشی تمام اکای فجاجون گام شینا شاید جون اکای سفر رقم 7 تاوتون اکای سفر 14 رقم 5 میشه پلنگو اکای سفر جون رقم 5 7 تاوتون شینا اکای سفر رقم 7 تاوتون شینا رقم سفر تمام گام نیست اکای رجال نوبت ما اول اکای شوجون شیپانو صبر میکنه که جنو اوفیس پیس کلنترا خفا کلاسی ششم اکای بو زنده باشی اکای جمشید دو تشلوی حسین 4500 دو تشلوی کنیم 2500 باز زیاد میکنه اکای علیمرو شیپان 100 همون بچه سون گفتی سر اکای شوجون و میپر پوجا بچه بین نام همون گفت های میری اکای رقم 5 سوکتو کنم خب پارتون شون رقم 5 اکای سفر 10300 اکای تیک تاک شیپران 3400 اکای فید شیپران اکای خوشون اکای فید اکای سفر رقم 7600 بریم دارشی ولی میگی من اگه پولی اگه کسنا پافتمش مخدو
بریم رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 23 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 21 bu raqam mən pülə mərkəzlərini pardon ki. İna akay jamşe 2000 oş çaka. Belə daha sonra raqam video. Hamı da bu boyu şey palango. Belə akay jamşe akın ya 2000 şeyler. Ama kısa şöyle şey palango zinda o sarbalango kono bolu şey. Aun da gemi şey palango na kono şeyler zinda o sarbalango şaka. Ama benim bir cangim daha şey palango. Bir cangim daha şey. Hamı kısa şöyle şeyler. دوست اون باشه که دست دوست در پریشانی و در درماندگی او شاکر جمشید من داشتید اکای بختوار بود اکای به حوجی خشار اکدوم اکای به حوجی پنج صوف کوف اینا پنج صوف کوف هر بدون خم بچه وقت شخصش کوفی گفتمش میگه که بیزارندگی او اکای جمشید 2900 گرم نشیدن من داشتید اکای علمون او اکای سفر اکای 5200 اکای تیک تاک şey falan 3300 اکای سفر اکای 7 şey falan 400 ben daha هم اکثر şey falan var رقمی دمیر رقمی دو شیرنا 20 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 شیرنا 11 رقمی 1 ay بلاد ya karta نیست بلاد karta نیست فریکی بیشی بخوام در کدام کسی ha o çat havadaydı tarafta در رقم دو tarafta kinori kadi karta ra arkadaşlar şey falan yo du panca baramone baram ödü şerina ako du panca bara da mı baram ödüreyim ay sağ ben daha evet gamle da sağ olsun kay kaza o şu ay sağ tamam ay sağ mekiyor ben şimdi tamam hayır akay şuuru falan şey falan jo bakan ya kadar da kadar o yavaş kinoşu oxa akay ya kino başam istifa kinoşu tanımı da akay kanalı hazır ya ka bıçak var ben رقم 2 ایدو 20 شما رقم 3 20 شما رقم 4 31 شما 5 هم 21 شما 6 20 شما 7 11 1 23 4 شاخه پامه اکای تاگو شاخه هم اکثر şey falan yak like mesela şey falan benim de artık borç menşi zindi boşen şeyleri oynar rakam çora o şarkı akay ana tiktaka men de artık zinde o sana o şarkı hem aksar şarkı ve like mesela men de artık au mege şey falan au mege men de artık ne yapayım ako hem aksar şarkı دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی من در شیرینه من در شید رقم 14 رقم 5 گلی بسکه جواب نسکه سوچان گلی بسکه گلی بسکه اکای جمشید شیپران 2700 اکای لیمو رقم 3 پفتو شینا دوشید اکای توجیوز خوری نشنه شینا کن ناوی آدم داگه پس کنکا اکای لیمو جو پفتو شینا اکای لیمو پفتو بلش 300 پفتو 200 دیگه شمونا اکای توجیو بخدو خولش است رقم 5 اکای سفر 2100 دیگه اونا اکای تیک تاک 3800 دیگه اونا اکای سفر 7 6 شیپران 200 دیگه اونا بریم دارشی
5 حوض خالی میشه شیر پلنگو 20 بزار میشه بود رقم 6 30 رقم 7 این بچه کلینتون میشوش نگه دیکات کاسه بود کاشا 20 رقم پاپلان کنه 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 6 اوشا رقم 7 میشه پلنگو هم اکثر شاکدونو یک لایک بزنید 50 روبل به ارتفاعون یک لایک بزنید در شیرنا هم اکثر شاشه پلنگو زنده و سربلند و خانواده بشین تو داری خانم مبارک شد ببین در تو کنه برای پلنگو داشت 12 براش بله داشت 12 براش بله 12 براش من هم اکثر شاشه پلنگو رقم 6 رسیدم داشت رقم 7 او شانگه اکای سفره سفر رقم 6 رقم 7 دو سفر داشته بود در کانال دوست هستم خیلی پوتات نکنه بختونا ما در رقم 7 کشمون شده بریم 6 رقم 7 او میگن شوی پلنگو زنده باشین اکای تیتک همیشه هیچ خپتان شیده اکای ببری خم میکنه خسته میشم اکای جمشید 2700 2500 یا شینه اکای لیگون رقم 3 شوی پلنگو 200 درم دیگر شینه اکای سفر 2000 دیگر اکای تیک تاک شوی پلنگو انا 3700 دیگر اکای سفر اکای 7600 درم دیگر بریم هم 6 بود بالا 6 شوی پلنگو رقم 7 20 رقم 1 3 توز رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 اکا بو رقم 1 او شانی رقم زمین پورا او سال پلیز راشنا بریم هم اکثر شدون یک لایکی میذاره شی پلنگو جانون ایلا با پیش بگه میره شیرین از زنده باشین شیرین هم اکثر شماره ای دوست بیا که هم با شوین توتاون دوستان رو نکنید دوستان مهربان در جام بزرگ سودان مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید نه در تکل ما بسو پلیسر نفسان میگیره در که نفسان میگیره با دستات سوپ میده اکر جامشه تو کور میگیم هم یه اینفاک میزنم میمیرم من درش اکر جامشه شیطان 2500 و 3100 بیلگرد نشینه اکای علی جان اول اکای مرود اکای سفر 1900 اکای تیک تاک 3600 اکای سفر 76 شریفانه منتا 400 بیلگرد میرم اکوی من رقم 2 سیویار رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 23 رقم 1 11 اکا بو رقم 2 کار رقم 3 میرسی 11 میره درشی هی نه اکا شوخی دارد هی اکا بچه که جنونا بیشتر بود فرنسا بود جنشه یکون اوبارا خورده جنونا دیدن اگر زن بلنزنه کفه زن میره درشی گاندینه با پیش پلنگو زنده و سربلند و شما شوخی من اکای جمشیده که مدو شیدن او میگن شیر پلنگو رقم 1 2 رقم 1 2 رقم 3 او شاکر گنجینه با پیش با بوتومه تخمین گنجینه بونو daha dar daralamıyor gancina zinde boşun şehri oynar zinde bu sarılan da konu boşun merim akar camşe şeypan da se adur bana pinsa diğer akar alicon akar bu rakam ise şeypan pa akar mahmadi acaba fuşan şeyna akar mahmadi acaba da fuşan akar akar alimrocon paftoy şeynar akar paftoy akar taşmekin rakam 5 rakam safar 1800 diğer akar akar tik tak se 1500 diğer ona akar safar rakam 76 اکای سفر رقم 76 شیپاران 200 بیلگرد من درس اکای موجود اکای تشمیکنی من درس رقم 3 21 4 22 5 20 6 20
هفت هفت ده یک 21 دو 11 شش او شاید خیلی هفت بریم. اکای رجب همینجایی، اکای رجب، اکای یوسف، اکای توجیدین، اکای شودی همینجایی شیپلانگو، اکای بوبو، اکای مهارجب هم اکتا شده زنده باشه شده نه هم اکتا شده. اکای توجیدین نره 18 پیسده چند بود؟ چند بود توش خوب شده نه کارچی بود رقمی چون چند بود توش هم خوب شده نه داشتی چوزا رقمی پنج شده نه چوزا رقمی چون شده رقمی پنج شده نه اکای محمودوز میل تنها رقم خوری نشه شده نه همین جایی خوب بوده چون نشد نشد اکای توجیدین با خدا که چون نریم اکای جمشه رقمی که دو شیپان 3300 دیگر دونا اکای انا سفر شیپان 1008 اکای علمرود نیست اکای رجب فهمیجه اکای رجب بود میل داشتی اکای سفر 1700 دیگر نوشه نه میل داشت اکای پنج اکای تیک تاک 4000 اول نمونه اکای سفر 76 اول نمونه از خلو نشه نه نیستن اکای یوسف همینجایی اکای یوسف نه او دیگر کسا شنا رجب فهمید او دیگر بودم شنا از خدا اکای میزو میسا که خط محمد شنا اکای توجیدی همینجای شنا اکای توجیدی اکای میسا شنا tamam اکای تیک تاک من سوی میکنم اکای توجیدی اکای میسا بتون شنا مریم اکای توجیدی اکای میسا رکتا که شنا اکای توجیدی اکای میسا رکتا میکنیم شیپلانگو میسا رکتا اکای خوری میشه من اکای پنج ده شش 11 ستاره کنم جمعشو سوی اکای جمعشو چون هفت 20 اکای کانال سالبلا شنا رقم یک 21 دو 20 سه 11 چهار 12 اکادیمو برام بده مرحمت 300 روبلی اکای توجیه سه اکتا شیران رکتا میکنیم برای دو شیران اکو برام بده 300 روبلی شیپلانگو گابریز وراش شیپلانگو وراش رقم 7 رقم 1 می شیران برای درو مرحمت 7 نشون رقم 1 میریم اکوی برای درو مرحمت سویبوش اکای جمشید دو اکای سفر 5 میریم اکای جمشید دو اکای سفر 5 میریم سویبو رقمو رقم 6 رقم 4 رقم 3 سویبوش اکو پردن چی میریم دارشی اکای شروع تون مزاد سوز نمز بچه پروزه اکای جمشید دو را درو وارد مکا 6 3 4 سویبوش 6 اکای همینجا نمونده شینا پاس میشه پایو 6 3 4 سویبوش برای درو 6 3 4 خورش سویبو رقمو ایدا کی جوین بچو جواب تین پول پارتنز کی جواب تین بچه کی جوشیدن یو تیک تاک سه اکای برای اکای توجیه سه شدرو واردای اکای توجیه اکای سه اکای توجیه اکتا میکشه نار سه درو واردای من دارشی 6 4 اومد هزار سات اومد اکای سفر دوباره 6 همه درو شیدا اکای سفر 6 دوباره میدونو رکا 6 4 دوباره خوری مونسا سه از سوی بشگیری سه دو واردون تاش نگیرم شونا 4 اکای تیک تاک گرفتای سفر اکای 6 میگه اکای سفر دوباره اکای سفر 6 گرفتای من داشتی هم رقمو خودی تمام اکای تو جون شیطان اختا کا بیا بنا خوشوش میکنه مثلا میدونم خیلی درس میاد اکای تو جیسه اکای 6 اکای سفر دوباره من داشتی همون میگه اکای سفر خودش 7 دوباره میشه 6 دوباره میدونیم میرم رقم 1 هم دابول موری 1800 اوش تمام من داشتی
زنده باشه شیرینار زنده باشه اکای امیرو تو قطور افتر شیرینار اکای دیتر اکای پاتسان پراسو نیست شیرینار صبر میکنه بشه اکای جون اکای جمشید رقم میده 3000 اکای 5 اکای سفر 1400 اکای میشه اکای توجیلیون اکای توجیل 1100 روی کشینا 700 دیگه دونه شیر پلان به دارشی اکای سفر رقم 6 1000 پارتی 700 دیگه دونه شینا اکای امیون 4 تا دوش 3700 دیگه دونه یعنی 5 6 اوکی شیر پلان کدوم بزن او شاشینا 1800 رقم رقمی 1 20 2 20 3 10 4 22 5 10 6 10 7 22 اکو بارم دو مرحمت نصادر بولی ادامو بین ایمردین وارش نصابی شپانه رقمی 4 رقمی 7 وارش شپانه 4 رقمی 7 کمی دو دوای نصادر بولا اکل جمشه رقمی که دو شدر واردای می دارشی سه پاس کار شپانگو مریم سه پاس کار 6 5 سویبوش ادامو بین ایمردین مرحمت 6 5 سه دواره خولی مودتا شیرین دواره نصادر بولا مریم اکجونو دو دان یا دان دو رقم شد رو وارد اکو سویبو رقمو پاس کرده نمیشه پاس شده شیرین اکای محمود سه اکا متمون 6 سویبو شگه متمون اکای محمود حضیرش سه اکا جون حضیرش ده اکای محمود رقم سه اکای محمود 5 خط kimi پر بگیر پا اکای سفر رقم 6 همه دور اکای سفر 6 دور وارد اکای سفر رقم 6 این دارشی 5 پا بگیر اکای سفر خطی اکای سفر سویبوش Oy soyup şapırtenku soyup pamegiri khatakayı patsan prasoy. Soyup cevap akayı Mahmudjon to qarakami sa ihtiyacda. Va divara kartar alışkın çıkılar bırak. Saat fuzla megirim. Tamam 5 akayı patsan prasoy pap girten 450 pap takajon. Patsan akayı 5 khataka safar girtan. Men darshi akayı Mahmudjon. Megirim. Oja girtan şey parango soyup şon. Akayı şoru kadın da sarı has. اکای محمودجون شیر پلنجون 900 پارتیم ریسک ایتموس کارتر پیش میکنی و افیا پیش میکنی من اکای محمود رقم 3 اختر 900 پارتیم اکای سفر رقم 6 اکادون 200 پارتیم اکای پاکستان 450 پارتیم من دارشی همه دا بول بوری کادر بده 5400 او شاشیده نه من دارشی زنده و سربلند خانوبول چه توی دارین خانم بولا شد من دارشی او شاه کدوم تا 4500 چهار نشون اخن پرمری کی میاد 2000 اما اکثر شده زنده سربلند خانواده‌شون توی دانی خانم بولند می داشت همه دبور بولش پلنگو اکجون ما یا لایک میذاره پلنگو یک لایکی بده و دیم لایک فراموش نمیکنیم بریم هم اکثر شده پلنگو دنیا غم جان دنیا آبگو دنیا اکو رکت هم میکشه پلنگو سویبو که دوست اکجون پلنگو پارتم میکنم اکر محمود رقم 3 رکت هم میکشه نه رقم 5 میریم او شب 5400 گنجی نبودم دنینگ دارو با پیش میریم دارشی کوچی پول پارتوف اکی میریم اکر جمشید شیپلان 3000 دوشه 1200 دیگر اونا رقم 3 اکر محمود پولش اومد اوش دیم اکر سفر رقم 6 200 روی اوش دیم اکر پاتسان اوش دیم اکر تک اکر انا سفر رقم 5 1000 تویستا کنم 1000 او بریم درش توگراکا اکر تجاکت صبر نکنمش اشنا اکر تجاکت تو شوخی ما خولیش است شما نیست نخ شیرینار من درشی من میگم که خولیش
اکای جمشید جان 1200. اکای محمود اومد رقم 3. او اکای سفر رقم 6. او رقم 5 اکای پاتسان پراستوی. پاتسان پراتو گابزان. انا او شدیم اکای سفر اکای 5200 ای 1000 او 2400 داشتی. 5400 او شاشه پلنگو کدوم میزنم. اکای محمود اومد اکای محمود. اکای محمود اومد بشه میکروفون شد نه. یعنی هم اکثرش 5400 او شاشه نه. اکای محمود اومد اکای محمود. اکای محمود جواب میشه نه. اکای محمود افیا Peşkın Aka. اکای محمود اومد میکروفون شد پلنگو کدوم داشت پلنگو او شوا 5400 بود میرین دالشی پارتوتون اکا پلوت اون اگر میکروفون کدوم دا 5400 او شوا اکای 5 اکای 5 شد پلنگو دا شش 11 7 10 یک 11 ده اکای محمود رقم 3 اکای محمود 11 یا توز دو توز سه توز هی او شوا 4 11 ای اوچایی 12 زد 12 زد او شوا 10 11 10 11 10 11 اکا امین جون او شاشه نه او مگه رقم 4 با 12 زد من درس رقم 5 همه در بود دوری همه پشتری من درس بودی پراسوی زنده و ششه پلنگو هم اکساب شده اینجا کارتای اونی گفتم بچه ها نوشتین یا این کارتای نوای یعنی بیشم اونی ایده قدام بودمون او شاید رقم 4 با 12 زد اکا امین جون او شاشه نه من زنده و ششه پلنگو هم اکساب شده کنو شده با 12 او شبان کنو شده تریکیم با 12 بزنیم بریم او شب 5400 او میگه شده پلنگو هم اکساب شده زنده و سربلند کنو شده او میگه بریم دوست آن باشندگی در دست دوست در پریشانی در درماندگی میرین دهاشی هم اکثر شد شپالنگو میرین رقم 14 رقم 5 میرین هم در بود دوری هم در پیشروی این درتون میشورین ها اکای جمشه 1000 دیگر دونا اکای توجیدین شیپان 600 دیگر دونا اکای سفر شیپان 900 دیگر دونا اکای تیک تاک 3700 داشتی میرین 3700 جمعی 5400 9100 9000 او نمونه اکای سفر رقم 76 پلان اکای سفر 76 پافتور اکا اکای سفر رقم 76 پافتور شینا میریم اکا جونو هم اکساق شون شیرون زنده و سربلند باشین او اکای سفر رقم 76 پافتور اکا جون آمد اکای سفر 1000 پافتور 800 اکای همینجا منو تو زیاد میتون 800 گل اونا میره اکا جونو بوزه دوام میتونیم رو افتادن نشیم با پیش رقم 5 20 6 21 7 رقم 7 10 1 21 2 3 والد 3 23 4 10 اکادون bu رقم 2 رقم 3 همه در بود بوری همه در پشتای شدن اکا همینجا میگی 9000 رو پاس میکنی کارت شدن جواب میتونه اکادون من درشی هم اکثر شده پلنگو زنده و سربلند و خانواده شین میتی اون کارت خوب اکا موجود بس خوری شاشنه میتونه اکادون شون اکادون
میریم اکلو من هم اکثر شده پلانگو زندان سربلند باشین اکر معلوم خود کارته خلوش چی هم کشیدن میریم اکر همینجا پاس بکشیدن میریم هم اکثر شده پلانگو زندان سربلند خانه باشین توی در این خانه مبارک شد میریم دارشی لبگرد سه زر دو زر اکر سه میریم اکر همینجا پاس بکشیدن خطمی گلیوتون بوا کنین اکر همینجا پاس بکشیدن میریم شی پلنگو او میگن شروع هم اکثر شده اکر میگن 9000 پارت پاس کنیم داکی تجیک باتین تجیکی میریم تجیکی هم جا که تجیکی میریم اکر جمشید شی پلنگ 1400 اکر تجدید شی پلنگ 500 اکر سفر شی پلنگ رقمی 5800 اکر تیک تاک شی پلنگ شما در کار دارشی او میگه اکر سفر شی پلنگ رقم 7600 میریم اکر محمود همینجا اکر محمود اکر محمود همینجا اکر رقمی سه خودش شی پلنگو رقمی 4 تویز اکو رقمی 4 مون خودش شرونات و اکو رقمی بدون شی پلنگو رقمی 4 خودش شد و درون شی پلنگو اکادون رقمی 4 خودش شد که رقمی خواهد که درانی خودم آوا اکر محمود رقمی 4 میگی شینا اکاد میرس اکر محمود همجا او پاس کاری وقت جون میریم دارش اکر تیک تاک شما شینا اکر محمود 4 میگی شینا اکر خوش بغجاز که اکر محمود اگه داخل میشه شینا اکر محمود جواب میتونه فیلم پیش میکنه شینا چه فیلم اونورا یک فیلم رکه بخل خفوره اما چه فیلم پیش اکر محمود بریم اکر محمود رقمی 4 بریم دارشی اکر همینجا اونجا هم بشیدن بریدن هم بتونید بویدون هم التیموس یاد بگیرین شروع بریم اکر محمود اکر محمود افیرا پیش میکنیم اکر محمود رقمی 4 اخیر رکت هم کشه نه بریم دارچی هم اقصاق شما شی پلنگو زنده و سربلند خونابو بشین رقمی 3 رقمی 3 دا 4 رقمی 4 20 5 رقمی 5 شدنار 22 6 رقمی 6 30 7 رقمی 7 20 1 1 21 رقمی 2 رقمی 2 12 15 میلیون یگان سومیگر اکجان 9000 سال میشه کارت برون 9000 شکجان بردوش آشتی میرم اکجان رقم 5000 رقم 6 میریم همه در بول گوشه پلاگو او میگن شوی رقم میگم چند سوش کنم که تو کردن ها 5400 جمع 3700 9000 سال پراویدن بریم دارش هم اقصاق شوی پلاگو رقم چند زد 600 رقم 7 میریم بریم دارش هم اقصاق شوی نه گل تریزار اکر همینجا اونجا اکر میگه پولم بریدن نمیتونه التماس من بویدان شامل بگی مایل اکر بعد وقتی که بول میده جون تاگردم مثلا نو ویدن کنی گرم نکرد میبری اوش چاکا جون بویدان شیر نر یاد بگی اکر لیش نگاه مگو دیگه اخی بره دارشی شارژ در اکر می هفت نمیشه پلنگو اکر محمود کجاش اکر محمود شارژ در اکر می هفت اکر تفاضل اوش شاشه نر بره دارشی هم اکثر شدن دوست آن باشه گیر دست دوست در پریشانی در درماندگی روز ما دیگه اون گاندا کار میکنه بوی میتاکو من گوش میانم اخو دارم کامنت اون میخرم اخو گاندا اصلا نمیفهمم میبرم داول اوکی همون بریدن با همون کشیدن ما بریدن همینجا او اکای محمود همینجا شینا
Akay Mahmud ay sahar خرچ میگه Akay Mahmud همه جای شهر ناخی راکتا که شهر نا پافتو اکا رقم 4 خوله کی میگه شهر نا بریم اکا رقم خوله نشد اکا یوسف رقم 4 میگیری اکا یوسف رقم 4 میگیری شهر نا اکا یوسف رقم میگه اکا جمشید رقم 1 1200 دیگر دونا اکای شمس اکای سفر اکای 5 700 دیگر دونا اکای یوسف رقم 4 اکای رقم شهرنار بریم اکای سفر رقم 76 1000 دیگر دونا بریم دارشی بریم هم اکثر شده شهرنار ای بخدو خی خار می اکای یوسف جو رقم میکنه رقم 7 22 1 11 رقم 2 22 رقم 3 20 4 21 5 10 6 10 اکو بوق بشه پلنگو کدوم از اوشان شدن هم اکثر شده بارم داشته پلنگو رقمی 7 رقمی 2 اکای توجیسوسو جوشی بره بارش رقمی 7 رقمی 2 شه پلنگو اکای توجی رقمی 3 اکای سفر رقمی 6 بره دارشی اکای جمشه رقمی 1 بره دارشی اکای یوسف رقمی 4 بره دارشی اکای یوسف جو خیلی اکتر کشه دار اکای یوسف بره رقم 5 خولیمون اکای سفر رقم 5 اکای سفر رقم 5 بره دارشی کو همه دا بود بوری همه دا پیشتری شدن اکای یوسف جون پلا پارت داشتن بره دارشی هم اکثر شدن کدوم زنده و سربلند و خونابه بشین آمد اکای یوسف جون مدگه شدن کدوم از اوشا 1800 رو بود او میگن شده پلنگو هم اکثر شدن شدن شده پلنگو رقم 7 میشون رقم 1 میریم پلنگو نکو ببینم زنده و سربلند اکای علایتی میمون شده پلنگو هم اکثر شدن کدوم زنده و شده پلنگو زنده و سربلند و خونابه شد توی در این خونه bu borak şa. Ev meke me şoya. Ha kısa şöyle. Ha za rakam yak me şoya falan go. Ev binda o şoya falan go. Ha kısa şöyle. Ha za rakam yak me. Koy hafta şoda rakam yak me. O şava 1800 şoya falan go. Rakam ise akay tojinin şey falan. Akajon ma ki bu şeyler desa diğer bunlar. Rakam ise akay safar. Akay safar şey falan 700 diğer bunlar şeyler. رقم یک اکای جمشید نه 100 رو دیگر اونا رقم 4 اکای یوسف او میشه رقم 5 اکای سفر شیپان تمنا 400 روبل دیگر می داشت همه پر اکای محمود جون شینا می کدوم از اوشا 1800 رو رقم 1 31 2 2 20 3 3 22 4 4 20 5 5 21 6 6 10 7 7 22 او bu رقم یک او شاکر رقم دو میریم اکر یوسف جان پافتور اکر یوسف رقم 4 پافتوری اکر محمود افیرا پیش میکنه و اکر رقم از گیتی لیست کسرا رقم نمی پارتیز پافتور اکر محمود جان میرسه 500 پافتور شکر جان میریم دو خود رقم که باره اگزارون با اکر 500 دوبار پافتور اکر یوسف جان می پافتور شیدن میریم دارشی اکر محمود جان میرسه خونش هم میتون شیدن هم اکثر خوشه پلنگو زنده و سربلند خونابه شد اکثر دستم پلنگو تمام اکثر جمع شده چند رو شده نه سر داری تمام اکثر جمع شده میدهشه دستم پلنگو شده هم اکثر خوشه پلنگو زنده و سربلند خونابه شد به اکثر جمع شده نمیسته میشه من خودم یه موتا شده اکثر محمد یوسف 1000 پافت هم یعنی شه پلنگو دار شد زنده و شکل جانم هم میریم اکثر جمع شده نسبت 1500 اون جون 2000 تاریخی 500 دیگر نشیدن من دارشی اکای توجیدین شیپاران اختیمون 100 دیگر شیدن اکای رقم 5 شیپاران 300 دیگر اکای یوسف شیپاران 1000 پافتون 900 دیگر اکای سفر 76 500 دیگر من دارش هم اکثر شیرنا زنده و سربلند وشین هم توندا بود بوری هم دا پیشتر شیرنا گلا دا اوتا کدین کفون کفونا سار کدین
بریم. رقم د سی سه 11 4 20 5 22 6 12 7 daha akar jamşed رو کار رقم 1 20 akadyon bu رقم 2 oşan رقم 3 بریم. او میگن شیپالانگو akadyon یالاکی میگن شیپالانگو آدین لاکی پاستا تبرات یوتیوسو بریم. akadyon من هم اکثر شد زنده و سربلند خانواده شد توی داری خانم بورا شما رقم 11 رقم 12 رقم 3 بریم. akar ojon خولی به شیپالانگو نبودیم دو رفت شد پلیس کار akar ojon ایسا باید یا اودان خوب شد بریم دارش هم اکثر شد شیپالانگو زنده و سربلند شد توی داری خانم بورا شد رقم 12 رقم 3 بریم. هم دا بول بوری هم دا پشتوی بریم دارش او میگن شیپالانگو او میگن سیالی جوتابدم سیالی جوتابدم و akar من هم جمع تلفن رو عجل ببین شدم آوازتان افغانستان شدم من 1 minut tak adi minut akar mahmud çort oldu lan ayız pas gabre şerina alo o akar can akar mahmudjon sözü خوب akar akar jamşed نهصد şerina akar tojini o akar 5 akar safar 200 akar yusuf 800 میدونم akar جون اومدگی شینا اوزی خولشام میتونم akar جون akar اوز خول میشه رقم akar جون افیت التماس akar جون پیش کردن رقم صدقه خب akar safar 300 رو گرم شینا بریم دارشی هم اکثر شد شیپالانگو زنده و سربلند موشین بریم. هم دا بود بوی شیپالانگو رقم 3 20 4 11 5 10 6 12 7 30 1 21 2 11 akar bu رقمی 7 رقم akar jamşed pas میکنی چو akar جون بریم 7 رقم 1 ساعت نه 12 akar jamşed نه 12 چیسو بریم akar ما هم اکثر شد شیپالانگو زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شد هم اکثر شد شیپالانگو لبودرجه ها 300 باشه akar شد جون پاس نکنه شید نه ای شیپالانگو کیو تنفتا تا دارشی هم akar jamşedون سوخان شد سوخان بلبلای بریم حوض akar شد جون خولی شد جواب نه حوض akar خولی نکنید خولی میشوا یا زد رقم ای 7 رقم 1 می چهار تا گل بده بریم دارشی بولش میش انشی بنشی akar jamşed رقم 1 700 akar tojini şeypalan 100 ne partuşena akar رقم 5 akar safar 100 دیگر اون akar yusuf şeypalan 700 دیگر akar safar رقم 76 700 دیگر اون akar tojini 100 partuşena بریم دارشی حوض خولی میش شیپالان جنو رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 akar مرحمت بارم بدونیم 200 روبلی soygu rakamı bana بدونیم 200 روبلی میری دارش هم اکثر شد شیپالانگو وارش رقم 1 رقم 2 رقم 7 کو akar برادرو کی میده 200 روبلی شیپالانگو akar safar 6 akar tojini سردرون شینا بریم دو akar tojini بگیریم تا شینا akar safar رقم 5 بریم akar safar رقم 5 بریم دارش 3 و 4 akar safarın sağ dur akar yusuf 3 و 4 بریم دارشی akar yusuf رقم 3 و رقم 4 بریم دارشی گیری تاشا akar tojini باز بانو تا شینا akar tojini بریم شیپالانگو هم اکثر شد شیپالانگو یک نشون رقم 2 بریم akar tojini همینجا شینا هم دا بود بوری هم دا پشتای شیپالانگو زنده و شینا هم اکثر شما دی مخمر محل خوبی برکتا من 5 خوبی akar tojini بریم
هم اختر شوی پلنگو زنده و سربلند خانوما دوشین بریم همه دا برد بوری همه دا پشتوی دا بودی پرسه بسه کنم پرسه بجدین هم اختر شو اکوی علایتوی ده شوی پلنگو علایتوی ده بوده پشتوی شوی پلنگو او شدمه سود رقمو خوله میشه پشتوی او لبه اکر محمود جان شیده سخان اکر محمود جان سخان شیده اکر محمود سخان شیده گوش دوم اکر محمود جان بریم رقم 6 اکر سفر 500 دیگر شیدن رقم 5 اکر سفر دیگری 100 میپرتوی رقم 3 اکر یوسف 300 دیگر دونا 1200 اوش تا قدم از شینا اکر محمود جان یا او بو کن شیدن او رقم 2 21 رقم 3 اکر یوسف 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 او سوز اکر محمود جان 10 همین خلافتن یا سوز رقم 7 20 1 20 اکو بو رقم 5 رقم 6 بریم همه دا بود بوری پشتایی زنده و سلامات بکن که او بریم درش او میگه شیطانگو همه اکتاق شما در کدومی ما ای نرکم شیطانگو 5 او شامگی شروع بریم درش بریم زنده و سربلند باشین خانه خوش آمدین نمید اکر محمود چند سپاه کنه اما خدوشین و کلی تر بوده هم بگانا اکر محمود جان چند سپاه کنه شیدن هم اکتاق شما شیطانگو اکر 5000 اکر میشن سپاه شیدن زنده و سربلند و خانه آباد و شمه درش اکر تجدید همجا اکر تجدید اکر تجدید همجا شیدن من درشی اکر جمشه شیپان 500 اکر تجدید شیپان همجا اکر جون من درشی اکر تجدید اکر سفر شیپان 1000 دون اکر جون 100 میدی اکر یوسف شیپان 200 دیگر اون اکر تجدید شیپان 200 پتاک من درشی اکر یوسف 200 دیگر ماشینه اکر سفر شیپان 76 اکر سفر 300 روز دیگر اون من درشی همه دا بود بوری همه دا پشتوی رقم 6 11 رقم 7 22 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 ها اکر توجیه بوزی افسر رقم 4 20 رقم 5 11 رو رقم 1 و رقم 1 بریم همه دا بود بوری همه دا پشتوی 17 رقم 1 تو تاش مکن شیطانگو او بره درشی هم اکتاق شد اکدنو زنده و سربلند خانه آباد بشن توی در این خانه و بورا شد لبو گریجه و گرد لبو گریجه ای حوز رقم خوله بشن شوی پلنگو بو باید در بودشن بره رقم 7 رقم 1 من شروع نه اکتر سفر او شود زنده و سربلند و خانه آباد بشن میرشی اکر جمشید شیپلند 300 دیگر اونا اکر تجین شیپلند 300 پتاکه جون اکر تجین 300 پتاکه رقم 5 اکر سفر شیپلند 100 دیگر اونا اکر یوسف رقم 4 100 دیگر اونا اکر سفر رقم 7 6 شیپلند 700 روز دیگر اونا بریم اکر جون ما همه دا بود بوری رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 اکدوم برام بده مرحمت 300 روز سویبون رقم 4 و 5 ورا کرده شیطانگو من داشی اکدوم ورا کرده رقم 4 رقم 5 کو اکوی ورا درو کیا شده مرحمت دوارا بدون شده نه دوارا سه خوله شیطانگو اکر شدی سه گفتار گاب نیست اکر سفر 6 7 گفتار گاب نیست من داشی اکر توجی تا بودی پراسه اختای سه های تا بودی پراسه که بوده دوارا که بوده امران شده میریم هفت شش اکر سفر من دالشی اکر تو جمشید رقم 1 2
Arkadaş Canşer Akkan'ı Arkadaş Safar Arkadaş Tocini Sed Arkadaş şeyden. Rabuzi Parta girsekim şu an. Meri. Arkadaş Tocini Akkan ekleyin. Arkadaş Tocini Akkan ekleyin. Sayıkı Rabuzi Parta ile şeyden. Meri. Akkan ise Arkadaş Tocini Akkan çıkıyor bir خیلی şeyden. Meri. Arkadaş Canşer Sed Parta. Okey. Devam et. Hem aksan şöyle panago. زنده و سربلند باشین همه بود برین همه پسری شیرنا دوستان آن بزرگی را دست دوست از پریشانی در درماندگی هر کی شیطانو طور کشنده طور پنج نشونده برای طور پنج برای نشونده طور نشونده در اکن تامین شیطانو کس رزن 1800 o şahara altın dağıt şirden اکن جمشه 300 گه پاس را bakıyorum اکن دستمون بود چون من دارشیم اکن جمشه اکن شدی رکھتے میکنیم اکن سفر شیپلان 100 درمولی دیگر میشینا اکن جمشه 100 به پارتوشینا اتویز آوشدیم اکن شدی رکھت هم میکنیم بله اکن اومده اکن جمشه رکھت هم میکنیم تو اکن شدی اکن شدی 500 پارت 200 دیگه شمونا یعنی اکن حکیم جان سلام علیکم سوزی خوبه که جان سلامتی و سوز اینجا مناس شکر که جان که برای یک کباب اومدی نیست دیگه جان اکن جان اگه سومین دوست شیرنا اوش دیگه شیر پلان بریم اکن جانوی ما اکن اومده اکن شدی اومده میکروفون شیر پلانگو اکن شدی نه دل میکروفون که اکن جمشه دل خوراوی اکن شدی اومده میکروفون شیر نه او یک یک دو ده اکن سه اکن شدی سه ده چهار 12 5 11 6 21 7 11 اکن بیرون ایمایدون مرحمت دمارون دونه شیپلانگو بارن نهصدی میدونه شیپلانگو بارن نهصدی شیپلانگو بارن شد رقمی یک رقمی 6 اکو سویگو رقمو دوارن نهصدی که میدونه شیپلانگو میرین دارشی اکن بارن 900 روبلی odamı ben aymaydın. O kadar ne ki toy odamı dönüyor. Akay safar haf şadır vardı. Meri darsi. Akay safar akami haf. Meri. Akay Camşeh dı. Akay Yusuf çor meri. Akay Camşeh rakami dı. Akay Yusuf rakami çor. Meri darsi. Rakami 35 davare nesla khole. Akay Mahmud 35 khole نمیگه شینا. Akay شدی سه میگی شینا. 35 اکای سفرجان شیپلان خود 800 میکنی اکای یوسف خود شیپلان او یکا جان اتویز 800 میپرد 100 دوری اکای شدی 3 گرفتای اکای شدی 3 اکای یوسف 45 تموم من دارشی اکای یوسف میپرد شینا 1700 بود 5400 او 400 میذاره شیپلانگو من دارشی همه دا بود بوری اکای یوسف جان 1700 میپرد اکای سفر او پس آمده اکای شدی خود شیپلان 200 دوری 700 دیگه پارتور هم اکساق شد شیپلانگو میره کدو میدن 5400 اوش کنه شد شیرنا اکوی علاکی میزن میره شیپلانگو زنده باشین شیرنا هم اکساق شد هم دروم اوش شد کدو میدن شیپلانگو رقم یک نشون در رقم دو میره شیرنا زنده و سربلند باشین خواه اکای آوا اکای میره دارش اکای جمشه باشه باید باباتی خواه به ساعت یک شب خوبره میره دارش اکای جمشید ابا çok saat یک شب خورشت مور شرمنده که دی باید اولی دیت کی بریم اکای جمشید میره دارش ها اکثر شما داشته فرنگو زنده و سربلند و ششران پس میده 5400 او شما سلام بودیم باشید است
اکر جمشید جان شوخی دارم تا شیر پالانجا حاج بگو پاس بگو کارتو پاس کن هر insan da demeli katı çıkmak için atacağım şey ben daha şey ganjına bunu da peş ve fakat tamam ana kime dön ki şansını partostay sekat kime resmi şey palango takosen vale benim ham aksaş akay safar kami haft akay safar 800 parti bu arada şansını par 800 o oş demek acım rakami da akay jamşid akay jamşid 900 parti o oş demek رقمی 4 رقم یوسف اکای یوسف 2000 پارسی 100 شکر 300 بیلگن اونا انا اکای شدی رقمی 3 بود 700 پارسی 700 پارسی اوشیم 4 کسی شه پرنگو مثلا 5400 رو اوش تنه شوا بریم دالشی بولشی منشی بریم برسه مکان رقمو خلو بشم جنگ شروع نار اکای محمود همینجا اکای محمود دوباره ندارم اومدی چی کلی کرده دیروز میکن فروشه پلنگو 3 و 2 اوکی اوکی بودای همه در برد بوری همه در پیشروی اکای سفر اومد اکای سفر رقم 6 7 همینجا کجوم اکای سفر رقم 6 7 همینجا شینا خب همه در برد بوری 5400 رقم ده 3 20 4 20 5 11 دو توپ پاری 6 10 7 22 یک گوشه شیرینر 12 اکای سفر رقمی 7 اوش و اکا های رقم یک میشه پلنگو همه در بود بوری همه در پیشتری شید پلنگو اوش شانگه اکای سفر من درش اکای جمشید پاپور شیرینر میرین هم اکساق شید پلنگو زنده و سربلند و خانوابو دوشین اول اکای بمیسیم دست پاس اکای بابو یکی دو اکای بابو یا رقم شبیه یا رقم شد اکای محمود تموفی اول اکای شدی اول اکای محمود جو میرس اکای بابو یا رقم بگی یا رقم شد اکای محمود تیم نفسیم ما اکای تو جیسته اختای شده رو خاکا جون همین دو کن دیگر بگه که پاس میشه شده من دارشی اکای جمشد جون خوشان شده نر زنده و شکا جون همون میگه میریم اکای اول یا تو دانه توتونو یا خواهم پولیسی اکای بابو همجا اکای بابو من دارشی اکای بابو همجا اکای شده همجا شینا روز به دامت رقمتون اکای بابو همجا شینا گاب نیست آخه اکای بابا بچه حالی جب بیو شینا مجا اداموی درون اساس کنیم اکای مامو حوز شینا ها اکای شده جوز به پیش اخیر اکای محمود شینا اکای بابو جو ادامو دا اوش تا شی پلنجو یا رقم بگی او ادامو وقت در رقم زدن که ادامو نداشتم شینا دیگه پاس نکردن یا رقم دیگه اکای بابو جون ادامو دا اوش تا پیش اخیر اکای محمود اگه نخیر بگین شینا یا رقم شبیه یک قدر علیش کردن 2 3 خول اکای بابو 2 3 بگی برین شی پلن یا رقم شکا جون 2 3 خول یک ادامو درون گیسه پا علیش کردن 2 3 بتگنی اکای بابو یا رقم میگفت پیش اخیر ادامو شینا آخه اکای شوی جون تو بود یک رقم خودش نبوده شیرینار اکای بابا رقم 2 800 دیگه دونا اکای شوی جون ببین نتمیشه صبر کن بعد یک دیگه رقم میشه اکای محمود همینجا اکای محمود همینجا اکا به اکای سفر اکای 5
Akay Mahmud سه خوله بتون Akay Mahmud رقم 3 Akay سفر رقم 5 Akay 800 دیگه اونا میرین دارچیا به جوباجو شما بریم Akay نو Akay Yusuf جون رقم 4 Akay Yusuf اومداست نمیده 200 دیگه اونا میرین دارچی Akay سفر رقم 7 6 Akay 5200 دیگه اونا میرین دارچی انا Akay توجیدین شیپان رقم 1 Akay 400 پارتوشینا میرین دارچی Akay Mahmud سه بتون نگیره اگر ما تسیرا آخر که موز با Akay شده شده میگیره او پروز افیش کوپا Akay Mahmud سه میگیره Akay جواب تشه پلان Akay Mahmud رقم 400 رو دیگه اون Akay میریم دارش اولی مثلا Akay شده جون همه جا Akay شدی رقم خورش هم میتونیم رقم Akay توجیدین 1 11 2 2 21 3 3 20 4 4 20 Akay Mahmud افیت Akay تا پیش کنه رقم 5 5 10 6 6 11 7 7 21 Akay bana ödüm marhamat 300 روبلی soygu rakamı şerpalango marhamat varam do şerpalango varaş rakamı 2 rakamı 7 ve soygu rakamı varam do Akay Mahmud da varam do şeyler varam do 300 روبلی soygu merin Akay'ın soygu rakamı Akay sefer rakamı 600 رو آورده merin dar Akay'ın Akay Mahmud se o Akay Mahmud efira peş nari da Akay Mahmud rakamı se merin dar şey Akay sefer Akay توجیدین merin Akay توجیدین rakam 1 Akay sefer rakam 5 Akay Yusuf چون Akay Yusuf جون Akay تمیکنه Akay Yusuf rakam 4 Akay توجیدین جون همه میکشن چیز شانشون شیلا پاس میکنه Akay شدی همینجا Akay شدی او میگه میشه پلنگو هم اکثر میشه پلنگو زنده و سربلند و خانواده که توی در این خانه مبارک شد Akay توجیدین چیز شانشون پاس میکنه اگر بزنید صبح پاس میکنه همین دارشید Akay شدی جون مثل بعد این معلوم میشه وقتی رقم خورد میشه میتونید اگر نزنم نه Akay'ın رقم دونی شده رقم 3 میشه پلنگو هم آدم بود ولی هم آدم خسته زنده باشن Akay توجیدی با پالالی زمین میره هم مخصوص شون شده او میگه شه پلنگو دوستان اونه یک دیگر با دوست رو حرمت کنه نه هم مخصوص شون شده نه زنده باشه شه پلنگو نه کامل شده نه هم مخصوص شون شده قدم از 1800 شون رقم علیش کردم مثلا تمام خوری میشه واقعا رقم نکنم تا کامل دارشی اگر باشن دو نشان از میری او گلالا Akay سفر رقم 6 شرپان ختم رقم 4900 شیرنا رقم 3 Akay Mahmud Akay Mahmud 100 رو دیگه اونا رقم 1 Akay توجیدین دیگه برامون رقم 700 رقم 5 Akay سفر 500 دیگه اونا رقم 4 Akay Yusuf 900 دیگه اونا کامل داشتی Akay Yusuf اومد Akay جون هم اکثر شون رفت او تاشته بود بله Akay Yusuf جون اومد شیرنا هم da bol boli Muhammed Yusuf koyuyor. Akay Yusuf koyuyor faal. İyi ama ne hoş noktun. Akay Yusuf tu adına şivol Messi Akay'ın. Akay Yusuf. خدا بگیرد تو باره Akay نوشگیری با و همه دیدیم که Akay دونه بخدا من همه گفتیم بلد بوزینگری گفتم بخدا پل پارتوش znakami توسط میدون محمد وش ساکن خانم بیام اون Akay نمیدونه ولی سلام علیکم بگیم همه آدمو بچه خشار Akay چند کبود کانال اونا بودی بچه دیگه جو میدید بده گرینبیل میکنه کانال منو میدونه Akay بره شی پلنگو قدم از 1800 او شاکدون رقم 3 میری Akay Yusuf دیگه چول شه نه سلامت ها سلام جون میرم Akay قدم از 1800 رقم 3 رقم 3
10 4 اکای یوسف رقم 4 12 بیوم اکای رقم 5 5 20 بخدا به مهر جبل اکای چند رو رقم 6 رقم 6 3 تا توز او شبکه رقم 7 20 رقم 1 3 کرول ده رقم 2 31 بوده او شبکه 6 رقم 7 بریم اکای شدی جون همینجا اکای شدی اکای شدی جون شون شینا اکای جون اکای زنده و شکر بریم دارشی اکای شدی همینجا شی فلان هم اکساق شون اکای جون ما زنده و سربالان و شی بریم رقم 6 رقم 7 بریم دارشی اکای شدی رقم 1 همگی اکای جون هم اکساق شون یک لایکی میزه شی فلان یک لایکی میزه بریم گاو اکای شدی جون شی فلان شبوی خوش اکای جون او میگه میریم شی فلان زنده و شکر بریم دارشی ها اکای شدی جون اکای کشیدن اکای شدی رقم بریم دارشی boş ver زنده و شکر شدی جون حاکم اجدادی kaybı kurt befazla mesela dersi. Şu an tohum efendim ben dersi. Au zinde o şey falan o. Akay bu şey falan 800 şeyler ve monta 700 دیگر. Akay Mahmudjon o demuna. Akay sefer 400 دیگر demuna. Akay Yusuf şey falan 800 دیگر demuna. Akay sefer 76 4900 4900 جمع 1800 دیگر. 6700 monta 6500 دیگر. Akay Tujinjon şu an şeyler akay şudi. رقم 1 اکر اکتر کنیم همه در بود گوری همه پیشروی بله اکر تو جینجون من دارشید 7 رقم 7 شدنار 10 1 رقم 1 10 2 رقم 2 12 3 رقم 3 22 4 رقم 4 20 5 رقم 5 20 6 رقم 6 شدنار 21 اکادیمو بول رقم 3 او شاکر محمود من داشت رقم 4 همه در بود بوری همه در پشتوش پلنگو هم اصلا شده بریم میجنگیم در زنده و سربلند خانوابا بشیم او میگه او شاکر محمود میگه 4 رقم 5 پلنگو زنده و سربلند شده هم اصلا شده پلنگو تو 13 رقم 4 بخشی 13 رقم 4 رقم محمود او شاشه او میگه اکای شدی اومدی 700 دومانگه شینا بریم رقم 4 همه در بود بوری همه در پشتوی شینا اکای محمود او شوا اوجا کش این شی پلنگو که نام گول بگه اوجا بود شده شی پلنگو دو تایی رفتم اکای موجو 600 گل اکای محمود شی پلنگ 500 رو گل اکای سفر شی پلنگ 300 رو گل اکای یوسف 700 رو گل اکای سفر شی پلنگ 6000 300 رو گل اکای شدی 600 رو گل میریم اکو هم اکساق شده رقم 4 اکای یوسف 4 10 5 5 10 6 6 22 7 7 21 1 1 شدن 20 2 2 11 3 3 22 اکادیونو ما وارم بدون شی پلنگو مرحمت 300 روبلی شدن وارم بدون 300 روبلی هم اکساق شدن زنده و شکدون وارش رقم 6 رقمی 3 بریم اکای سفر رقمی 7 اکای و مرجان سلام علیکم خوش آمدید اکای بابو رقمی 2 اکای سفر رقمی 7 اکای بابو رقمی 5 اکای سفر دیگر رقمی اکای بابو رقمی 2 اکای سفر رقمی 5 بو من دارشی مخل دوری اکای شدی رقمی 1 بریم اکای شدی رقمی 1 اکای و مرجان شی پرانجام میسی اکای اوچات خطا گبوز کنی اکای اکای یوسف چورا بگیر شیرار اکای یوسف شی پران رقمی 4 تا بگیر اکای جون من دارش همه در بود بوری زنده و سربلند و اکای یوسف همجای شی پران بریم اکای جون من هم اکساق شون شی پران و دوست آن باشکگی در دست دوست در پریشانی و در درمونگی اکای یوسف چورا بگیر شیرار نه گیرد اکای بارد گرد نیست شش نشونه اکای 7 بریم اما چون اکای بارد روی بارد وقت دو اکای یوسف همجای اکای یوسف بریم هم اکساق شون شی پران و دوست آن باشکگی در دست دوست در پریشانی و در درموندگی او شاک کدام بزنم
Aka Yusuf همینجا Aka Yusuf بریم هم افسخ شوی پالانگو tamam tak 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 şarjlar hafif vereyim. Aka Yusuf Can Aka Umar Aka tabii ki şeyler Aka bir çoğu Aka şey falan. Aka Umar Aka bir çoğu Aka'dır benim davranışım. Aka mi haf Aka Safar. Ben Aka'cığım. Aka mi haf Aka Safar şey falan orada şarjları o. Aka mi de Aka'yı bobo. Aka bobo ses sadece diğer. Aka mi pan Aka Safar. O. Aka mi Aka şodi şey falan ses sadece diğer. Akay Umar Akami Çor raket emekli. Akay Umar Çor raket emekli. Akay Yusuf Mok Çoşu Meri. Akay Umar Çor yapana be kafonu. Hamada Burgo'yu hamada peşravi. Mo boşuma ve fakrin şerina. Akay Umar ve parta be kafonu şey palango. Ay maçım bir giriş. Akay Yusuf'un guftum. Akay dam nasıl şeyler dedim. Raf kartla Akay'cığım. Akay Yusuf. Kunum diri de istifa kalana. Akay Yusuf guftum Akay. Tüm buna dabro bute rang peşine o bugün bireşken napırız. Akı baxdı akan uçub plus amma tımar aka dabro bu terangi peşine aka buzyo tayot kana. Bugu breşkan apırdı o da çok mesela mesela. Amma da aka Umar meri. Ha da bul buri aka mi haf. Haf bistadı. Yak bist. D da. Se da. Çor yozda. Panc bistyak. Şaş bistadı. Arkadan ben sadi bara marhama. Aka Yusuf'un Oğuz'un famesi şeyler. Aka Yusuf Oğuz'un famesi şeyler. Baraş rakam hafta rakam 5. Benim akı varamadı şey parango Aka Umar şaşta dori. Aka Umar dada sima şaşta dori aka. Aka Yusuf'un şaş akı çora da vardı da gibi bu şeyler. Hafta çora ayak meni. Aka Umar çoğu şamı duru. Aka Umar da vardı Aka Yusuf'un. Aka Umar rakam çoğu. Aka Yusuf'una darleş xoliya. Benim darşi. Akay Mahmud Sey, Akay Mahmud Akami Sey. Ya یک دو خولی اشی پلنگو 5 خولی موند بریم. Akay Yusuf خودرو 5. Akay Yusuf مو رقم 5 بریم دارشی. Ako یک دو خوله دواره صدرالله شرنا. یک دو Akay Yusuf şey palan dışarı gene partoyim. Akay Umar xıtame partoyim. Akay Mahmud şey palan xıtame partoy şeyler. Pa 400 دیگه. اومد Akacım. Akay Mahmud 400 partoy Akacım بعد parta iltimos eşira peş mekin. Akor rakam یک دو خوله şey palango. Akacımın davarı sazma rakam یک rakam دو خوله şerina. Akor rakam یک rakam دو خولی yay. Neren darşi bolşi menşi enşi. Akor rakam یک rakam دو خوله şey palango. Akay Mahmud rakam یک. دو مون خولی مون şey palango. Akay Mahmud'un خود çerler ve partoy akay maki boşi ana. Akay Safar dira giritay. Tamu Akay Mahmud khud 1300. Dira giritay Akay Yusuf. Dira giritay şeyna. Akay Mahmud khud 1300 me parça 500 dori şeyna. Verin darşi. Hamada bul bori hamada peşari şey parango. Zindan Karbala kadar da 5400 o şama. Akay Yusuf'un 200 me parça khud. Verin darşi. Hama kısa şoma deyim. Zindan Karbala'nda fona bol düşün. Tuy darin fona mu boraşa. En ne yapın şey parango. زیندو سربلند خانوادو شیم اوکی بره دارش هم از پس شما داشته پلانگو بره نر کنو شده نر اوو مگیم شده اوو مگیم اکادونه من 7 باران شما رقم یک میریم اکای محمود راکت هم اکنه شده نر اکای سفر همین برای 7 شش کردم Akay Safar rakam dira girif merim. Akay Umar rakam çor 600 şişer narxıdır.
با 900 دیگه پارتین هم 600 دونه پراوین اکای اومد اکای ماجون 900 دیگه پارتین شینا او اکای ماجون 600 رقم دارید بریم دارش اکای محمود رقم 3 رقم 1 500 و 1400 پارتین اتو 1300 اکای محمود خیلی 200 دونه دیگه دکا بریم دارش اکای یوسف رقم 5 اکای یوسف 200 دیگه پارتین شینا بریم دارش رقم 3 اکای سفر رقم 2 اکای سفر 5100 دیگه دونه بریم دارش اکای عمر شیپاران 600 دوری اکای محمود شیپاران 200 دیگه دوری اکای یوسف 200 پارتو رقم 10 اکای سفر شیپاران 5100 دوری 1 2 3 4 5 6 5400 شوال میگیم من دالش همه کساشون شیپالانگو زنده و سربلند خونه آباد باشه من دالشی اکای محمود اومد اکای یوسف همجا شینا اکای محمود اومد اکای جون میریم اکای جون ما همه کساشون شیپالانگو اکای محمود جون اومد شینا او اکای محمود خوش اومد اکای جون اکای عمر همجایی اکای سفر همجایی اکای یوسف همجا باشه میکفونیم اکا هیچ قطعی هیچ کنار شیپالانگو کفون هیچ قطعی هیچ کنار شیرینار میریم اکای محمود همجا باشه بولگه او بگو بکفون شیرین آوازما فهمیسته باشه میریم اکای محمود فی فهمیسته همون گاب نیست بریم همه در برد بوری همه در پیشروی 5400 رقم اکای محمود یا چهار خطی کی میره و 2000 میگه اکای جونو همین هیچ که یکم خطی چهار میره و چهار خطی 2000 یا 1500 هم نه 2000 هیچ کنه سر چهار خطی شیپالانگو میریم رقم 1 1 10 2 2 20 3 3 10 چیا پیاز همچنان 4 12 5 10 6 21 11 اکا بو رقم 6 او شواکا میگه با 21 زد من درش رقمی اکای سفر او شواکا من درش بازی پرافتا دوام میکنه جای من هم اکساس اکای یوسف فاکتوری شیدا اکای یوسف اکا فاکتوری شیدا رقم 4 سوی بوش اکا فاکتوری او شواکای سفر میگه فاکتور اکای یوسف جو رقم شیدا من درشی اکا جون من هم اکساس شده گل دبور ترزا کاس همون وقت خوش میشه ترزا او میگه من شپارو هم اکساس شما دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در درماندگی من درشی اکای محمود دوازی پاسه یک بازی داره شینا دواره خوری شیپالانگو تو خود دواره ولی خوریش اکای محمود من درشی اکای مرجو مثل خوریش اختر شینا بازی پاسه دا 600 دست ما دور اکای جون او شاک کدام میزنه میریم اکای بابو شیپالان 200 دیگه دونا اکای محمود شیپالان 300 دیگه دونا اکای سفر شیپالان اکای 5300 پاس 200 دیگه دونا اکای یوسف شیپالان 700 دیگه دونا اکای سفر 765 1100 داشتی او ببخشید 10000 5100 جمع 5400 10500 کمی 10300 روبل دیگه ده بچه اکای شدی شیپالان 200 روبل دیگه من دالشی 7 20 1 11 تو 12 رقم 2 20 رقم 3 31 رقم 4 رقم یوسف 11 رقم 5 10 رقم 6 11 او رقم محمود او شیپالان رقم 4 میریم 13 رقم 4 میریم هم آدم بود بولی شیپالانگو یا لایکی میره شیرین میریم دارشی هم اکساف شده شیرین هم زنده و سربلند خانابا بشه توی در این خانه مبارک شد میریم دارشی او شواکه محمود و او شوا بگو پدرنامه دهیم وارن کنمیو
تمام دو گلی باشه دارم ایده شما میکشه شده نه میره هم اکثر شده اخیرانا زنده و سربلند خانه آباد شد میره در شد هنگو ای نه کامین او میگیم شده نه او میگیم میره مکدونی من اخشمی چور همه در برد گلی شد پلنگو همه در فشاری پنجم گل بکن گب نیست چیز کمی شما بگین شد پلنگو گپ شما گپ شما میره اکر بابا شد پلنگ 100 اکر محون شد پلنگ 100 اکر سفر شد پلنگ میمونتا 100 اکر یوسف شد پلنگ 600 اکر جون اکر سفر 1100 اکر شدی شد پلنگ 100 میره درشی برات خولشی نباشون گیر بازی کردن بعد میدونم اکر اول به خوله بشه شیده 5 تو خط کن اکر چور دا اما چند یاد همه اکر 5 21 6 23 7 11 یک 21 2 رقمی 2 20 رقمی 3 شده 10 اکا بو رقمی 6 او شما رقمی اکایی سفر ای نردون او میگین شید پلنگو همه در برد برید همه در فشنهی شده زنده و سربلند خاناباد بشید توی در این خانه مبارک شد ای لبگری لو میگیم خولای از امازان اونو دختر دمازان میری درشید دختر پامه دارن اونو تکنه پازا میری درشید رقمی 6 در رقمی میری اکر سفر ای شاکا هم اکثر شده اکادمی ما ای نه کنی میری درشید رقمی 6 در رقمی کوتاش میکنیم خالیش کنیم خود بکیمش بزن پردم اکر بابا او اکر محمود شیپران 500 اکر سفر شیپران او اکر یوسف 500 اکر سفر 10400 توی 10500 اکر شدی شیپران او من درشی 7 20 1 30 2 20 3 21 4 12 5 20 نکشمشان 6 10 اکر شدی نکشن سن کارته تیرا بوزن او شاکا با 3 دو او بودی کارته زد میره شیپران 200 پلنگا 800 بوزن اکرون یا از رقم دومه شده زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شاید نکن شده زنده و شکرانی ما اکری بابا اکری سفر پاکتوری اکر اول در زیف نکرد شرشا با زیف نکی همون خیلی سور بکنی دیگه شده بکن نکنه است اکر سفر اول از زیف کردن همون خیلی سور میشن اکر سفر اکر تمیکنی اکر بابا اکر میدو پاکتور اکر اکر اومر حبیجه اکر اومر تمام گاب نیست حرکت اکر سفر حرکت میکنیم حالی میبینید شیر پلنگو زبیر من پخ میدونیم چی گپ هم میگیم اکر مردم تو وقتی بیار رقم خورم شکی پول میگم پاپ سگیم میسیم اکر جونیم ما اکر سفر اکر بابا شیر پلنگ 500 پار 400 اکر محمود شیر پلنگ 400 اکر عجم شما اکر جون اکر سفر رقم 5 راکت هم میکنه نه اکر یوسف شیر پلنگ 400 اکر سفر 76 1300 اکر شدی شیپران 700 اکر سفر رقم 5 راکت هم میکنه شیرنا اکر رجبوف بخدا خولی به چون نبودی شیرنا بتونید اکر من نون تخون نبودم نبود اکر هنه که دیر بعد خولیشتن اکر سفر رقم 5 پافتور اکر تیر جواب اکر جون جوی خولی شد حال خولی نست اکر جون اکر سفر رقم 5 300 پار 300 گشت من دارش میرسه میشن دارن چی بالو دادن دارم بالو زاد رقم 2 21 میشه همه میتونن شد پلنگو رقم 3 دمی 4 هم واپشه نداشت رقم 4 3 10 او شاکر 5 20 6 10 7 22 1 21 اکای یوسف او شاشه نه می داشت رقم 5 همه در بود برید همه در پشتای شده زنده و سربلند و خانواده باشه توی در این خانه مبارک شد
Labugadi, labugadi, labugadi lo. Ve folay azam azam. Onun dikkat namazda göre. Orada ayakaya tamir şöyle. Ham aksa konuşuyor falan. O ne konuşuyor? Zindagi, zindagi. Sabah o bandagi. Gahe şur şaran. Gahe şarmandagi. Merhaba arkadaşlar. Ben akşam çoğurda akşam parmağım şöyle. O şarkılara megemen dar. Hama da buri, hama da peşme şöyle. Ne konuşuyor falan. O al megemen. Taşı kufoli. Taşı fakir vardı. Akay babacığım sesler diğer ona. Akay Mahmut Şehparan sesler diğer ona. Akay Safar Şehparan sesler diğer. Akay Umut Folme şava. Akay Yusuf sesler diğer ona. Akay Safar Haft Şaş Hazor sesler diğer ona. Akay Şodi Şaş sesler diğer ona. Ben Şehparan'a Akay Panc. Yozda Şaş Bisyak Haf. Yoz buradan Akay Kofizyonu sonra. Akay Yak. Biz az kesimi خوب بودن که کی خوفی جونی سمدا د یوزا اکر اجا سال مکمه ششه پاگا خمی سی بسیار کوز خورش ششه نه خمی چور 20 بسیار اینا میگیریم وارا میدون شه پالانگو سه سال بلی اینا داوارو خورش شه داوارو بدون شه پالانگو هم اکثر خلا خدونه ما وارا میدونیم دیم odam çandım cidu dیم odam خمی اکر عمر ختی شه پالان وارا شه پالانگو رقمی 5 رقمی Eşaşı rakami sey. Merin dalşi. Akay bobo dı. Akay safar haf. Akay Yusuf çor. Merin. Çor dı haf. Akay şodi damcı akay şodi. Da gira gavret. Akay safar kılıç panşa girt. Akay safar kılıç panşa girt. Merin. Akay şodi yak. Akay şodi rakami yak. Yine akol mesela o zaman akay umar bir sopa di bana akşam şan foru mesela şerina. Merin dalşi. Merin madi bana akşam şan foru mesela. Au mege ga akal maja ya ta bugün şey parango. Odamı naudumaya ya rakamı da tam şey parango odamı buradan si kholi da rakamı da gibi şöyle hama budesan ya tay bigir akadını ba çok bozu falan şöyle var. Neren? Da akay Mahmud da mon bak şöyle. Ben okey pan. Ne şaş akay bu umar. Neren daha şey. Kholi meşe badı akay safar meşe kholi meşe şeyler. Ben istiyorum kanka. Ben hiç kadar mecbur kalıyorum. İşte şarj ayaktan bir hafta menşe falan bu. Hama da bul boruyum. Okey şarj. Gabet ayaktan bir hafta menşe. Hama da o şarj falan. Kademe da hazır 80 rubl. Merin dal şey falan. Hama kısa şöyle ayaktan bir de akay bobo. Akay bobo o. Ayaktan bir hafta akay safar. Akay safar ne hazır 800 منشینا. Merin dal şey. رقم 4 akay Yusuf şey falan 600 rubl دیگر. رقم 5 akay safar 200 میپرتویم. رقم 1 akay شدی 300 rubl دیگر اونا. akay روزانجوز مثل akay رجب فاشیان بچه ها زود شدن şey falan. akay رجب همینجا که قول مثل رقم همش پاسی قول میشه شدن. akay safar رقم 5 همینجا که میریم مکجونو. akay safar رقم 5 همینجا که akay safar رقم 5 همینجا که اکو مثل بالا دخول میشه بعد بالا رقمو. اوکی میریم رقمی 200 میپرتویم که رقمی 7 12 1 20 2 11 3 30 14 5 31 6 11 5 o şamyon siyah şikast akay safar o şa بریم akay safar دیگری safar akşam şaşa akay pasma ki şeyler yo bozu mekine akadyon akay baba rakam idi paftör şeyler beni dalşı o şa akay panca beni dalşı akay şaş hama da bur boş şey falan hama da peşari beni dalşı
Ve arkadaşlar rakam işe şarkıdır. Arkadaşlar acaba bu rakam haftamı gibi şeyler. Tamam arkadaşlar safarım da WhatsApp'ı bol rakam işim. Arkadaşlar umar rakam işe. Arkadaşlar acaba bu rakam haftamı gibi. Raket emekin rakam şanslı epey rakam işe şaşırdı. Arkadaşlar bu rakam dört hafta şeyler. Ve arkadaşlar bu rakam dört hafta. Arkadaşlar Mahmud Disad. Arkadaşlar safar şey falan. Disad 1500 benim rakam dört panç. Arkadaşlar Yusuf 500. Arkadaşlar safar ne 1800 tabii mekan. Arkadaşlar Umar rakam şaş 500 دیگه اونا. Arkadaşlar şöyle şey falan 200 دیگه اونا. Vereyim. Holi arkadaşlar neyse şey falan go. O dalit نکنه şey falan o sapşonu ببینیم 5 دو okey. Ha okey bir de gab نیست. Tamam gab نیست. Akay safar akay 5. Xtamına hazır o od. Yani o hazır o od memuna. Akay baba xtamına şey falan 400 دیگر ne darşı. Akay racab raketa mekinim. Akay racab rakami haf ayakta kadar raketa şeyler. Akay racab rakami haf şey falan raketa şeyler ne darşı. Akay raketa şeyler. Akay racab hol tu şeyler hem haf ayakta şey falan raketa kaka buza bare. Akay safar davara xezali pa خودش میگیرد. گام akay روستانجو صبر میکنه خودش نباید خیلی. Akay safar akay 500 در رقم دو خود هزار دور شینا. من در شی پلنگ هم در بود گل رقم 6. Akay Umar akay 6 akay Umar بسیار هفت ده یک 20 دو 11 سه 20 4 22 5 11 Akay Yusuf o şu an akay pameli. Aman. میبینیم akay ما. Akay رجبو برای 300 پاپ 300 میگم اونا میدارشی. Akay Rustam o zaman kolu hadi küçüğe gidiyor bu. Akay Rustam kolu şu an Akay Yusuf o şaşı falan. Benim hamı da boruyu hamı da peşağı zinde o tabalandı sonra bu düşün. توی در این خونه مو برش او میگه بریم اکو او چهار متر خوری بشم به جنگش فرانگو به جنگیم بعد اکل سفرجو اکل مرجو 600 و شکرجو خود همون 500 بریم 600 تو دونم بریم همه دا بود دوری شیپالان رقم 14 رقم 5 رقم و اون میگه شیپالانگو هم اکثر شیران زنده و سربلند اونا آباد باشن شیران آباد باشن اکل بابا شیپالان اختمون 300 دوری دیگر شیران این درشی بریم اکل محمود شیپالان اختمون شیران 100 دوری دیگر اکل سفر شیپالان تا رقم 5 متر 100 دوری دیگر اکل یوسف شیپالان تا 1000 دوری دیگر اکل سومه شیپالان تا Umar Reis 500 doshi 400 rubl دیگر اکل اکل شدی شیپالان 100 rubl اکل عجب شیپالان 200 rubl دیگر میرم بریم اکلون هم دا بول بوری اکل 5 میشن چند بوری 12 اکل ما هم اکثر شون رقم 6 شیپالان گو 11 رقم 7 رقم 7 شیرنا 20 رقم 1 شیرنا رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 o şaka bu bisedir. Raqam tam raqam Yusuf o şaşena. Böyle makadoni من هم اکثر شای پلنگ زنده و سربلند خانواده چیم توی در این خانه مبارک شما من درسی او شما اکا یوسفا درا گولی گرم نیست 14 رقم 5 شاینا زنده و سربلند خانواده چیم گرم نیست اکا ما گرم نیست اکا یوسف o şaşena رقم 5 6 7 1 2 گلین شاینا گرم نیستم گرم تموم اکای بابا شیپان هم 200 دیگر اکای محمود او اکای سفر شیپان
800 Акай Юсуф 1500 Акай Сафар Ширпалан Акай Умар 300 Акай Шодӣ Акай Раҷаб 100 дигар мунад. Мери дарс рақами 5 рақами 5 хоки хунук 10 рақами 6 10 рақами 7 22 рақами 1 ширина 21 рақами 2 ширпалангу буи бара омадеса 20 рақами 3 ширпалангу 12 хоки хунук рақами 4 ширпалангу 20 ҳама тузо баёдонадем бу рақами 7 ошами рақами 1 мери ширина акадён ҳама да бур акай раҷаб оша акадён ялайки мезанем мери дарс ширина 7 ош шава меге ширпалангу рақами 7 ош шава зиндаву сирбуланди хонавод шуин ту дар ин хона муборак шава ау оша рақами 7 мерем акадёни ман зинда оша 6 гол ҷаб нест акай шодиҷон пафта оша ракета мекишона мен дарсра бурдан шуда ки рақами зали плюс назали минус мен дарс ҳама хисақ шояко рақами 1 мерем акай раҷаб ош шава гап тамом акай бобоҷон ширпаланд 100 акай маҳмуд пафтои шена 4 голи окаш нав менесе ширпаланд тамом акай видов гол кунеш виҷо кашидага картура акай маҳмуд рақами 3 пафтори акай Сафар ширпаланд 700 дигар мунад дарши блин акай Юсуф ширпаланд 1400 акай Умар ширпаланд 200 тамом видов голшон кеширунад акай Шодӣ ширпаланд акай Шодӣ 300 ҳоли 200 акай Раҷаб ширпаланд 600 акай маҳмуд пафтори ширнад акай маҳмуд рақами 3 пафтори акаҷон ҷавоб метен ширпаланд мерем акай маҳмуд ҷавоб метен навуш акай Рустам ҳаминҷа ширина рақами 1 рақами 1 акай Шодӣ омад акай Шодӣ 22 рақами 2 3 дама рақами 3 12 рақами 4 акай Юсуф 20 рақами 5 10 рақами 6 20 рақами 7 11 акоҷону бур рақами 2 ай рақами 3 мери ош шавакаи бобо накамеса рақами 2 разоиде голи кия картош бинависа ширпалангу мери дарши ҳама қисақ шуд накашида илтимос ҳама қисақ шуд дӯст омоша гира дасти дӯст дар парешониву дар дармондагӣ 6 голи зиндаву сирбуланди хонобод шуд мери дарши 5 голи рақами 2 рақами 3 мери ширпалангу 6 5 гол тамом гап нест рақами 2 рақами 3 мерем 6 5 голи будем мерем дарши акай бобо ширпаланд 600 мунад акай маҳмуд ширпаланд 500 ҳоли 400 мунад акай Сафар 600 мунад акай Юсуф 1300 дигар мунад акай Умар ширпаланд рақами 600 дигар мунад акай Шодӣ ширпаланд 100 рубл дигар дими худ мерам мен дарши 4 голи акай Раҷаб ширпаланд 500 акай Юсуфҷон эфира пеш вақте кашидаги буд кардагин ширина акай Юсуфҷон эфир хафа акадон кама та пешиш ки ширина акай маҳмуд рақами 3 400 яд рақами 3 20 эфира пеш акай маҳмуд рақами 4 11 рақами 5 11 рақами 6 20 7 3 карор 1 10 2 22 ако бу рақами 7 ай рақами 1 мерим сабзаваноз миёяд оромиҷон миёяд муҳошасон накарда каптибаноз миёяд айбадахшон миёяд каптибаноз миёяд муҳошасон накарда роҳидароз миёяд офарин қисади дар мод чанд бор ай оша акаҷон мерем акаҷони ман зинда сарбаланди хонобод бошем 6 голи 6 голи боша акай маълум сухан гаве акай Юсуфҷон эфира пеш мекунем ширпалангҷон эфира пеш мекунем
میریم دالچی بولچی منشی arkadaşlar yüzünden efira peşmekin şeyler mi? Ah efiri kafanı çok kapıştım hayır. Arkadaşlar bu hocam şey falan pansa. Arkadaşlar Mahmut şey falan sesat. Arkadaşlar Safar şey falan pansa. Arkadaşlar Safar dağını kaçtaki ve gülüz. Arkadaşlar Yusuf şey falan hazır düsat. Arkadaşlar Umarcun o. Arkadaşlar Şuli şey falan o. Arkadaşlar Acap şey falan hazır. En darşi. Arkadaşlar yaz indi boşun 20. رقم 2 شروع 20 رقم 3 شروع 20 رقم 4 شروع 20 رقم 5 22 رقم 6 12 آنها رقم 7 درش نه رقم 7 20 اکو بو رقم 5 رقم 6 بریم 6 کنته پول پس ها اکو مردم خوشان şeyler zinde و سربلند اکو رستم همینجا اکو رستم اکو رستم همینجا şeyler بریم اکادیون هم اکساف şey falan بریم یک پاس یک شش پاس کردن şey falan بریم درسی Hoşça رقم چند رقم 6 بریم اکو یوسف 4 اکو رستم رقم 1 بریم درسی اکو رستم رقم 1 گرفتن 1 گرفتن şey falan 1 گرفتن اکو رستم رقم tabii kendi canlılar çoğu şaka Yusuf girip بریم درسی اکو منظور 1 گرفتن دام o çağı گرفتن şeyler بریم درسی از داخل میویا Kapıvanos. Gidirsen şaşa bakayım bu hocam. Yavaşlar gidirsen şaşa. Dağdan benim de dönem. Akay babu çorsad. Akay Mahmud dısad. Akay Şams. Akay Safar çorsad. Hoz bu konuş. Akay Yusuf şey falan. Çor şaşın. Çor şaş. Kizem mi? Akay Safar kıda diyor. Akay Safar hazır şeyler bahşiş. Akay Safar'ın hazır. Akay Yusuf çor şaş hazır şeyler. Akay Umar'ın kuşan akacın. Akay şöyle rakam yak. Kuşan akacın. Akay Recep şey falan. Sad. Akay Rustam. Akay Rustam رقم اکادیون رقم تاریخ شیدن بریم هم اکسپشن شوی پالنگو زنده و سربلند خونه آباد باشیم بریم درشی Akay Safarcı رقم تاریخ شیدن از بدخشان میآید کپکبانوز میآید مخششان نکده آرامی جان میآید از بدخشان میآید کپکبانوز میآید بریم Akay Rustam جوش اکادیون بریم رقمی 6 همه در بود بوری رفته رقمی 6 شیر پالنگو 31 رقمی 7 شیر پالنگو 32 رقم 1 شیر پالنگو 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 زنده باشه که رقم 5 21 اکادیون بود رقمی 7 رقم 1 اکای رجب اوشا شیناز میریم همه در بود بوری همه در پشتوی شیر پالنگو زنده و سربلند خانه آباد باشین بگیم بریم درسی هم اکساق شون اکادیون ای در تو بشه Akay Rustam جوشی اکا Akay Rustam 500 تافته من درسی هم اکساق شده 7 رقم 1 بریم اکادیون الکی میدن شیر پالنگو میریم گذاشت اکادیون گذاشت Akay Rustam pul گذاشت 500 تاف گذاشت نه رقم چیز میوزی بریم همه در بود رقم 7 رقم 1 بریم میون سیویا کشکاف Akay Yusuf'un milyon kartı şikast akbu Akay babu şey falan 300 Akay Mahmud şey falan 100 Akay Safar şey falan نه سال اکای یوسف şey falan 800 اکای Rustam 400 geldim اکای Recep şey falan hazır 400 geldim ne dersin رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 اکادیون ما وارا بده مرحبا رقم 2 رقم 6 وارا کسی دادی 2 6 وارا کسی پالنگو 300 روبلی
تو اکادمی ما بالا بودیم بالا که رقم 2 رقم 6 میریم دارش اکادمی ما هم اکثر شش پلنگو زنده و سربلند و خونابود بشین میریم دارش پلنگو او میگه میره شیرینار اکا یوسف چور اکا رجب 7 اکا سفر 5 رقم 1 3 سویبوش 1 3 بلند شه پلنگو سویبوش رقم 1 3 اکای محمود اکای رستم نمیده شه پلنگو اکای محمود اکای رستم جواب تشرینا وارث تحویل رقم 1 3 خلوص اکای محمود جواب تشرینا او میگه شه پلنگو او میگیم هم اکثر شه پلنگو زنده و سال اکای محمود رقم 1 3 تا 1 3 گوش اکای محمود راکت هم که 500 دیگه اکای محمود 500 راکت که افیت دبا پشت کشیدا راکت که دیگه برای افیت بک 600 بود روی افیت پشت کشیدا میرم اکای محمود عظیمی راکت کشیدا او میگه شه پلنگو هم اکثر شون ساعت دوری 500 راکت کشیدا او شاشه پلنگ خدمت 1800 روبل رقم 3 میریم همه دا بود بوری همه دا پیشنهاد شده زنده و سربلند خانه آباد باشه به دلشی انا اکا یوسف شیپالان گپ بین خموش 500 گم شینا رقم یا اکا رجب و 1100 روبل دیگر اکای سفر اکای انا سفر اکای 5 اکای سفر اکای 5 600 روبل دیگر اکای محمود رقم یک رقم 3 500 پارت شیران این دلشی اکای محمود جو پارت شیپالان این دلشی ای او میگیم اکای محمود 500 پارتوف میرین دلشی میریم اکا جونی ما هم اکثر شون شیپالان گو میره زنده و سربلند خانه آباد باشین اکای محمود اومد اکای محمود جون بجمیم بیایم که خونه شیپالان گو او اکای سعید شیرالی شون اکا او سلام علیکم بریم میکفون شیپالان کدوم ده او شوا 1800 بود بریم دلشی هم اکثر شون شیپالان گو میریم رقمی 3 رقمی 3 شیپالان گو 11 اکای سیرالی بیو خودش هم بازی که رقمی 4 4 20 5 5 20 6 6 20 7 7 20 1 1 22 2 2 12 اکای محمود شیپالان او شاتو که دوام میلیکنا اکای سعید جون توز ساعته اون odamışı toz saatı çora میبارمش نه odamışı toz saatı çora میبارمش نه باشه اکا جون مقصد هست او میگه اکای محمود او شات کاکا odam هست toz saatı çora اکای سعید جون میریم اکای ما هم اکثرشون شیپالانگو زنده و سربلند و خانواده باشه تو در این خانم مبارک شد لبگریجه بگم لبگریجه بگیم درشی حوزیدن اکای سرجاد او شبه خوری میشن بوزی میکشیدن میرین دالشی بولشی منشی هم اکثرشون خوری شد همینجا کشیدن هم اکای سرجاد اکا اودام کشیدن خوری شد اکا اودام خیلی شیپالان یا اکثر رقم دومین در گلی کرد می جنگیم شیپالانگو اکای بابو شیپالان 200 روبل دیگر اکای محمود 1700 روبل دیگر اکای سفر شیپالان اکای 500 دیگر اکای یوسف شیپالان 300 روبل دیگر اکای رستم شیپالان 300 روبل دیگر اکای رجب شیپالان 1000 روبل دیگر میریم اکو هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خانواده بشه میریم رقم 2 2 11 رقم 3 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22
رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 اکل سوجو او شیپالان میره رقمی 7 همه در بوری شیپالانگو اکل سجاد میرسیم خوری میشم می جنگ شیپالان می جنگیم همه در بوری این رقم دو مهنه نده باشم دوست برای کسی را اکل کسی هفت انا چهار سال رقمی 7 میره شیپالانگو زنده و سربلند خانواده‌شون توی در این خانه مبارک شد او میگه میره دوست کسی زنده باشه شیپالانگو شانس رقمی 7 در هفت میگیریم دالشی جانم هوا شده است و کمی آوی گل دانه من میریم اکای با بجا شیپان 100 روبله از خلاص اکای محمود شیپان 1600 روبله گل مانده اکای سفر شیپان 400 دیگر اکای یوسف شیپان تمام 700 روبله دیگر اکای رستم شیپان 200 روبله دیگر اکای رجب شیپان تمام 100 روبله دیگر بریم یک کبوته اول یک پاس نکردم اکای محمود جان چه بود شینا یک اکی بود اکای رستم همجا اکای رستم شیپالانگو یک پاس نکردن شیری نه اکای رستم یک پاس کرد شیپالان نه خو بوزی داره شیری نه رقمی 7 7 21 یک اکای رستم 1 20 2 2 22 توغرا کجا رقم 3 3 20 4 4 21 5 5 20 6 6 20 رقم 2 او شاشه نه رقم 3 میره و 22 زدید او میگه میریم تمام اکای رستم جون یک اکای شیپالان توغرا کرد تو سلام کسی بریم هایو اگر خوری هم شد اکای سایجو میتونه شیپالانگو اکای سایجو میتونه اکای سعید اکای سعید شرالی ده زنده و سربلند و شکرانه هم اکساب شده شیپالانگو دوست آن با شکلی در دست دوست در پریشانی و در درماندگی در از دوی موندیم اخیری دو کسیر بود دوی 5 گل هم اکا 5 گل بشه 5 گل اکا رقمی 3 میریم 4 5 گلی نکردم 5 گل بشه 2 رمازش نیست میریم 2 رمازش نیست نه دیروز براماده سوز کرده بود با همه خیلی براماده سوز کرد اکای بابا شیپالان تا 600 دیگر اکای محمود شیپالان 1600 دیگر اکا اتو 1500 دیگر 1600 1500 اکای سفر تا 300 روبل دیگر اکای یوسف تا 500 روبل دیگر اکای رستم تا 100 روبل دیگر اکای رجب تا 800 دیگر می دارش رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 اکا بو رقمی 4 رقمی 5 میریم اکای سعیجون همجا شینا خودشان عوض کشن شیپان هیچ جون رقم پس ساعت 4 فرام جنگیم اکای رسوان جنگوار اکای محمود جنگوار اکای رجب هم همجا بودینگاه جنگوار اکای سفر بید افشی اکای بگو اکای بگو نرمان همه جنگ تا آخر اکای بگو میگم جنگ مرسی اکای سفر چخ کنن گرم یا او بوشه کنن میره در 14 اکای تمام میشه کنن زنده باشین او شاشه یوسفا میگیم میره در اکای بگوجو شیپان 500 اکای محمود 1400 اکای سفر شیپان 200 اکای یوسف شیپان 900 اکای رستم او اکای رجب شیپان 700 میریم در رقمی 5 او 21 بعد نیست 6 او 21 بعد نیست رقمی 7 او 22 رقمی 1 او 11 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 10 اکا بو رقمی 7 رقمی 1 اکای سعید اوفا اکای رستم 71 پاس اکای رجب همینجا اکای سفر اکای سفر همینجا اکای سفر اکا میتونه اونو بیرون نمیتین او شاکه میریم اکای سعید همینجا اکای سعید اکای سعید همینجا اکای سعید گاب نیست
Akay Said John amca Akay Said Şerali ho. Akay Said rakam İslami şeyna. Akay Said rakam İslami şeyna. Hafıza rakam yazmayın. Tamam Akay Said rakam şeyna. Akay Safar Pan çok Akay Akay Said rakam Pan rakam سه rakam Akay Ustacı خوشحال şeyna زنده و سلامت باشن که او میگه میریم اکای بابا شیرپان اصلا 400 روزگار اکای محمود 1300 رقم یک نه دارشی اکای سفر رقم 500 دیگر اکای یوسف شیرپان رقم 46 نمونه تکا 700 روبل دیگر اکای رستم جان شما تجون اکای سعید رقم 3 اکای رکت میکنیم اکای رجب 1200 روبل دیگر نه دارشی ترا گل کرد آخه اکای بو یک التنس وقتی تو گل اسم درک کردم مخی نه دارشی اکای سعید جان رکت میکنه سالش میکنه شیرپانگو اکای سعید 1500 دیگه شما نه دارشی همه در برد بوری همه در پیشتری شیرنا میریم آماده کجا میریم رقم محمود 3 کرور رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم بو رقم 1 او شما رقم 2 همه در برد بوری همه در پیشتری شیرنا زنده باشین رقم برس او شابو دلگیودا او شابو دلگیودا دارشی رقم محمود او شابو میگیم دارشی هم اکثر شد شیرپانگو رقم 1 بزرگ بوده رقم پاس کرده 1 میلیون نفر من دارم شیرپانگو زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شویم من در لبگدی لو هم اکثر شد شیرپانگو 5 گلی من دارشی رقم برس او میگیم هم اکثر شد خدمت ما اکو بدون رقم خالی میشن می جنگیم شیرپانگو می جنگیم رقم 11 رقم 2 من در گل گفتم کافانو نمیدونسته 5 گل 5 گلی گاب نیست 5 گلی باشه 5 گل بکشه نه بریم اکای بابا شیرپان 300 اکای محمود شیرپان 1800 شیر است 1300 شیر اکای سفر او اکای یوسف شیرپان 700 شیر تا 500 روبل دیگر اکای سایجون شیرپان تا 800 روبل دیگر اکای رجب شیرپان تا 1100 روبل دیگر اکا نه دارشی رقم 2 10 3 رقم 3 22 4 رقم 4 شیرپانگو 11 رقم 5 رقم 5 شیرپانگو 11 رقم 6 6 21 رقم 7 17 رقم 1 11 رقم 3 او شاکای بابا اکای سایجون رقم 4 میشونه همه در برد بورین همه در پیشتری شونه زنده و سربلند و خانواده داشتن توی در این خانه مبارک شد بریم دارشی لبگدی لومه دارشی آش بولسون شیرپانگو آش بولسون بریم دارشی آش بولسون گل لبوره رزا کس سرمون نوز کن خوش میلیوش برزا میره دارشی لبگدی لو خولای ازم مزان نمیر دکا فرازا بریم دارشی 5 گل گاب رزا که 5 گل بشه 5 گل میکنیم بریم هم اکشتر شوی اکادمی ما دوستان آینه یک دیگرم رقمی 13 رقمی چومه 5 گل یمه دارشی اکاد soruyu bir dileyeceğim çıkayım dileyeceğim çıkıyor şeyler soruyu bir dileyeceğim ay bırak gol tuttu درم بخیر گل کنه در بودرا اکای بو شیرپان ما 200 روبل دیگر اکای محمود شیرپان 1700 روبل دیگر اکای سفر شیرپان اکای سفر پافتورا کامل داشتید شما رو da مردم سخت اکای یوسف شیرپان 300 روبل دیگر اکای انا سایجون رقم 3300 روبل دیگر شیرنا اکای رجب شیرپان اونا 1000 او من داشتید اکای سفر رقم میکنیم من داشت رقم 4
20 5 رقم شنا 20 6 10 7 21 1 10 2 20 3 22 o şarkı sayacağım. Ne daha şarkı çok. Se bugün dayı benim. Arkaya safa hareket etmeyin. Ben daha şey. Hamada bul hamada köşeye şuna ben daha şey. O şarkı sayacağım arkayı sayıda. Arkaya sayı şey falan o şu çalışıyor. Ben daha şey. Hamada bul hamada köşeye şey falan o. Hama kısa şuna değil. Ağul mekin veri dillor baman go şaro gamgini John. Dar asli vatan mübarek şiirini John. John lay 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 dilim kabobay. John lay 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 dilim kabobay. Yok peşman böyle. Boydagi rafdan hamash vale boydagi rafdan hamash mesha parango faqat sabr qilganlar tamom любой kartimiz yo'q aka safar akta ekleyin boydagi dedim ko'ngil bo'lsin verin aka bobojon şey falan aka safar akta ekleyin aka bobo 100 bilganman aka mahmud 1600 bilganman aka pan aka safar akta ekleyin şeyler aka yusuf 100 bilganman اکر سری رقم 3800 bilgan اونا اکر عجب şeyparan 100 bilgan اونا من دارشی اکر sayıcı rakıta mı şeyler ve partok اکر سفر minus sali şeyler اکر سفر partok minus sali şeyler میریم در چه مقصد şey پلنگو زنده و سربلند خانواباد بشیم میریم او میگه میریم şeyler اکر سفر partok بوده بالا şeyler اکر پاس شما رو بده گاب نیست میریم اکر سفر پاس میکشه şeyler ne partok telefon اکر پاس ازناشید میریم دارشی اوجا اکر ساعت میز چه پارتو میکشه şeyler میریم یا تو زنایی که میریم şeyler اکر sayıcı اکر sayı رقمی 3 şeyparan اکر دور اکر ki boşluğu da 1800 رو bilgiler daftar sip sorusu gel odamı benim rakamı ise ay benim bütün میریم اکر عجب رقمی 7 اکر عجب رقمی 900 دور اکر جون میریم دارشی اکر یوسف رقمی 4 رقمی 6 اکر یوسف رقمی 4 6 اکر جون 100 دیگه دور اکر جون میریم دارشی اکر محمود رقمی 1 اکر محمود رقمی 1600 دور میریم دارشی توزان هاییست که sen prototyp şey parango اکر بابو رقمی 2 اکر خیلی 100 دوری şeyler میریم دارشی ne boş rakam değil اکر سفر ne boşa rakam şeyler میریم دارشی اکر سفر اکر hiç kendisi daha babamızın merhaba o اکر سفر partok şeyler abi çal udamadım buna kadar yok ki rakam çok 12 5 10 6 20 ana rakami 7 rakami 7 10 rakami 1 10 rakami 2 20 هی رقمی 3 22 o şey rakami 3 bugün üzere akay mahmut pas işgalar sezde o akay yutucu paftayı şeyler taraka ve ham akıtak şöyle şey parango akay safar ve partiyona boşa rakam tam temir o şeyler ve ham da bul ham da köşeye şey parango zindan sarbalan konalı için tu در اون خانه مبارک شامل در هم akıtak şöyle şeyler دوست آن باشد گیر دستی دوست در پریشانی و در درماندگی akay yutucu rakami çok şaş paftayı şeyler من دارشی هم akısak şuma değil من دارشی دوستان oyunları یکدیگرند من توتال دوستان رو گونه دوستان مهربان باشید در جهان به دوست بودن مشکل است رقمی 3 رقمی 4 من şeyler
اکر یوسف جان رقم 4679 جواب بده شیطان. بریم اکر سرجان شیطان 1840 2300 دیگه اوشا اکر عجب شیطان رقم 800 دیگه اوشا اکر یوسف پاتو صد پاتو اکر محمود 1500 اکر بابا جان شیطان میام 200 دیگه 450 میره دارشی انا اکر بابا جان ختویس او مشین اکر انا بابا جان او اکر سفر اکر سفر ختم رقم 500 دیگه میریم دارشی 4 اکر یوسف 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 13 رقم 3 22 بک 22 3 چسبید میریم درس رقم 3 دو اوشو اکر یوسف رقم 4 6 پافتوری اکر 4 6 اکر پافتوری شینا میریم درسی هم اکثر شفاهانو دو در رقم 3 tutsak mekan şerinden هم da bul boru هم da peşlerinden bu çoğu şap pas mekan zaten akay sudeta çi akay su xoş bu da bakıyor ve daha şako هم اکثر şefahano pan gol istekon ve daha şefahano zinda sabran kanobol düşün ve amma da bul boru akay safar xil sekon akıl ama çıksa o oş da şeyler ben daha şey akor akşam çoğu saç kola şefahano اکادون رقم 4 رقم 6 خوری یای دوازی پاسوی من دارشی دو در رقم 3 میریم ها رقم بودن آش و پاپچه من دارشی اکای محمود شاشه گفتای گامز اکای یوسف همینجا اکای یوسف اکای سعید چون گاب نیست نسا اکای یوسف همینجا اکای یوسف ناوشا اکای سعید اکای 3 و 4 اکای مثلا 100 دیگر اکای عجب رقم 700 دیگر اکای یوسف نسا شون اکای یوسف جان نمیدونم شما اکای محمود رقم 16 1300 دیگر اکای چیزا اونجا بابو 500 دیگر اکای سفر 100 دیگر من درسی رقم 3 شرینا 22 رقم 4 دایی باشه داون 26 که رقم 5 20 6 رقم 6 10 7 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 اکاو برام مرحمت 300 سویبو رقم مرحمت برام 300 شیپانگو وارش شده رقم 2 رقم 3 برید دارشی سه نشون رقم 4 شیپانگو اکل سفر رقم 5 اکل سفر 200 پرتو شده عدیم رقم میشه اکل سرجو رقمی برید اکل محمود رقم 1 رقم 6 برید دارشی رقم 7 و 4 سویبوش اکل رجب اکل سرجو نده شده اکل رجب دوباره نده شیپانگ هم اکثر شون شده اکل سرجان 4 7 مو خوری مو شیپانگو اکل سعید رقم 4 برید اکل رجب 7 دوباره نده شیپانگ هم اکثر شون شیپانگو زنده و سربالند خانابول شه تو در این خانه مبارک شد ایلا بگردی جب بگردی لا بگردی لو میگه میم خولای ازم از این نونو دختر بامازا نه دوره اکل بودن گرم نیست 7 تگیر تشیرن اکل 7 اکل بوگی تگه نگره در اکل بو میتونیش بریم در چه زاکل بو میتونی شیپانگو اکل بو 7 تگیر شینا ها اکل بو 7 تگیر شیپانگ برید دارشی ها اکثر شون شیرن زندو سر هو ها اکل بو برید دارشی برید نرتون شیپانگو هم اکثر شون شیرن دوست آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درموندگی برید ما باشیم هم روحان هم جسمان میفهمه برید دارشی سه نشان رقم 4 برید همه دا بود بوری 1800 و شامل دارشی رقم 7 و اکل بو شیپانگو اکل بو رقم 7
هم اقصاش شده زندان سربلند حسین بریم دارش اکای سعید اما اکای سفر اکای پنج چند سال شده انا اکای سفر اکای اکای ما که باشی 500 پارتخ تایمون شده 300 روبل دیگر رقم شش اکای محمود 6700 روبل دیگر رقم 4 اکای سعید جون اکای سعید 1800 روبل دیگر رقم 6 اکای بابا 200 روبل دیگر بریم دارشی او شای کدام دا شده نه همه دا بود بوری همه دا پیشروی بریم دارشی چور ده پنج 11 شش 10 7 22 1 11 2 10 3 12 7 اکای بابا او شاشه نه بریم دارشی او میگه شی پرام اکای بابا 7 او شاه میگه بریم دارشی رقم یک همه دا بود بوری همه دا پیشروی شای شده نه زنده و سربلند و خانواده باشن توی در این خانه مبارک شد بریم دارشی بگرد خوله از هم آزم میگه نونو دختر زمان زنان دختر همه باید اکنون روز ده ها او شاکر بگو بریم دارشی زنده باشن شی پرام زنده و سربلند و خانواده باشن نریم هم اکثر شون اخرینو دوز آن باشه که گیر دست دوز در پریشانی و در درموندگی هم اکثر شون اکای سعیجون اکای محمودجون اکای بابا اکای سعید اکای سفر اکای رجب او میگه می دارشی اکای سعیجون شیپانا و گولی کشی بلد کشی بود اکای سعیجون 1600 شینا اکای رجب شیپانا 600 دیگر اکای محمود 500 روبل دیگر اکای بابا شیپانا 100 روبل دیگر توی 1800 900 روبل دیگر اکای سفر شیپانا 200 روبل دیگر اکای تجربه رقم خونه 100 میکنه میشه رقم 1 10 رقم 2 بیسته نبوده که دواره بود و نه پیش همین واره بود رقم درار رقم زد این چرخه 600 رو کرده در بازی رقم 7 رقم 3 10 4 رقم 4 22 5 رقم 5 20 6 10 7 20 اکا خیلی boş bayağı az önce bir akıllıma bir şöyle رقم 4 رقم 5 هم اکثرشون شیرین زنده و سربلند و خانواده باشه توی در این خانه مبارک شد همه در بود و همه در پیشروی او میگه میریم 14 رقم 5 شیرین زنده باشه شیرین هم اکثرشون مدین دوست آن باشه که گیر دست دوست پریشانی و در درمونگی 14 رقم 5 رفت دارد 600 کدوری 600 گولی گرم نیست 5 گولی میریم همه در بود بوری شیپانانگو رقم 5 گولی چند 600 بکر 600 شدن بریم 14 رقم 5 گولی گرم نیست رقم 5 اینا گولی شینا میریم اکر صفحه اکر سیجون شیپان 1600 شده 1000 آغاز شینا اکر رجب 6 300 اکر با وجود شیپانان 1800 اکر صفحه شیپانان 100 بریم درش 5 21 6 20 7 20 1 22 2 11 3 21 4 21 اکر محمود او میگه او شاشه نه با 22 زدی من در شرخه میده همه در بود بوری همه در پشتری شده زنده و تابلند و خانم کمیره تفکیره اکو زور میشه سول در کشه پلنگو چی شده سول در کشه اینا من درش
او شاکر محمودون من رقمی یک زر رقمی دومه شیپانگو کودک زنده و سربلند خانوادشون یک زر رقمی دومه شیپانگو همه در بود گوری همه در پشتایی زنده و سربلند خانوادشون مرد تومی شیپانگو دوست آن باشد که از دست دوست در پریشانی ها و در درماندگی ها من درسی ای لبگدی جبگدی لبگدی لو جبگدی لبگدی جبگدی لبگدی جبگدی لبگدی جبگدی لو بپر در زحمت بریم اکل سعیدون شیرپلان من تا 1800 یا شیرنا اکل عجب شیرپلان 400 دیگر اکل محمود شیرپلان 700 روی دیگر اکل باباجون شیرپلان 1700 روی دیگر اکل سفر شیرپلان او مشین داشت زنده باشین رقمی 2 10 3 20 4 20 5 22 بریم 6 کاروچ به buraya 20 11 22 اکادیونوما وارم دو شیرپلانگو 300 رولی رقم 5 رقم 1 ورق کشیدن 5 1 ورق مرحمت 300 رولی شیرپلانگو ورق رقم 5 رقم 1 میریم اکادیونوما وارم دو اکل عجب رقم 700 دروارده میریم دالشی سویبو رقم مرحمت اکل بابو رقم 2 دروارده اکل بابو رقم 2 میریم دالشی اکل سایجو رقم 3 دروارده اکل سای رقم 3 و رقم 4 دروارده میریم دالشی اکل محمود رقم ششمگی شیدا اکل محمود رقم 6 دوانمگی شیدا او میگه میریم ای نه تو رقمی 5 1 ورق کردم چند تا ورق 5 1 رقم که نیش خوندو نمیشکنه 5 1 5 شده رقم 6 میریم اکل محمود ششمگی تشکیل نه 6 تا بیشتر میریم اکل محمود بود بوری همه در پشتای شیطانگو خدا میزن 1800 او شوا او میگه میره شیطانگو او میگیم رقم 6 میره شیطانگو جمنو ایلا میگه پیش همه اختر شمالی هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار تا توانیم که دوستان رو نکنید دوستانی مهربان کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو نکنید میریم درشی جانان ایلا با پیش بگیم میریم او شاک هده بزن شیطانگو او شاک هده بزن شیطانگو میریم درشی کسی او شاک شیطانگو ای جانانه به هوش دست کمی اوی میریم رقم یا اکل عجب شیطان تا 100 روبل دیگر رقم میده اکلی بابو 1400 روبل دیگر رقم 3 و 4 اکل سعید اکل سعید رقم 3 و 4 1800 داشته 1200 روبل دیگر این دارش اکل محمود رقم 6 400 روبل دیگر این دارش همه در بود گوری همه در پشتر 1800 رقم 6 21 رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 arkadaşlar bu رقم 4 o şarkı رقم 5 میری اکل سعیجان او شاشیدن او میگیم شیطانگو او میگیم میریم همه در بود بوری همه در پشتای شیطانگو زنده باشه اکل سعیجان او شاشیدن میره دارشی بولشی میشه شیطانگو دارشی بولشی میشه هم اکثر شوی شیطانگو اکل سعیجان او شاشیدن رقم 14 رقم 5 کاش میکنه رقم نمیشه نه رقم 5 میریم اکو یا لایک میزنیم میریم دارشی شیطانگو لایک بزنید کنه و دیو لایک پروموشن میکنیم
اکل سجون شیپان 1200 3000 2800 دیگر اکل عجب شیپان او اکل محمود شیپان 200 دیگر اکل بابو شیپان 1300 دیگر اکل سفر 70 اکل سفر hoş اکل سجون اکل سفر اکل 5 پاختو şeyler اکل سفر جو پاختو شرکت کلام şeyler اکل 5 21 شش 20 هفت 20 یک 20 دو 11 سه 12 چهار 20 شیپانگو بو رقم 6 میری همه در بود بوری همه پشری شنا یک لایکی رو زیر میکنیم میگویم یک خنده کنید گل یک خنده کنید گل یک خنده کنید گل لبیدن دانو تسقا ای چهره که خندان لبیدن دانو تسقا یک خنده کنید گل یک خنده کنید گل اکور لایکی زن شیپانگو میری اکر عجب میکنیم تو مختلف میزنیم خرم کجا میریم دوشنبه اکای دوشنبه اکای دوشنبینسکی ما حافظ سخت میکنم بریم اکای سفاوشا اکای دوشنبگینسکی اول میشه اکجون اکای سعید شیپران 2600 اکای عجب شیپران میپرتیم اکای مگمه شیپران اکای مگمه اکای معروف اکای محمود 61 اوشدیم اکای باباجون 1200 دیگر دونم اکای سفر شیپان 400 دیگر دونم این دارشی اکای 6 21 ما با شما میفخریم اکای 7 22 یک اکای 1 20 2 اکای 2 21 اکای 3 10 اکای 4 21 تنها هر کارا چی اکای 5 اکای 5 11 اکا بو اکای 7 اکای 1 میلی همه در بول بوری همه در پشتوی یا ایز دوشنبی بود آنها یا نخل دید میگه برای بگوی تاجیک دوشنبه هم داب دروزی یا بود دوشنبی تگدی خوش شفاهنگو بله مو بشموی زنده و شکوی ما هم اکسف شن شفاهنگو زنده باشیم پس برد گر اکای محمود جان شیدر خوبو شکلون زنده و سربالان شکلون اون بگه می شیدر با به جنگ پگه ها اکای برا رقم 1 2 اکای دوشنبگی که رقم 6 مولا میگی شیدر اکای تو جکه رقم 6 میگیری ها اکای تو جکه رقم شیدر می برشی اکای سعیدون شیپان 10400 اکای عجب شیپان 400 اکای محمود جان شیدر بریم اکای تو جکه رقم 6 رکتا اکای بابا رقم 1 2 شیپان 1000 او اکای سفر رقم 5 شیپان 300 دیگر می دارش اکای تو جکه می پارته میکسون شیپان و همه در بول بوری همه در پشتوی دل در بولی ریزا کسای کارتون خرطه میخره 600 روبل اثر گوشش بریزا هر کنده یک لایک زیر کلا و دیم لایک رو فراموش نمیکنیم آنها یک خنده کنید گل یک خنده کنید گل یک خنده کنید گل لبیدن دامت صدقه ای خوشتم یاد دامت صدقه و کدوم به پارتن شده نه او میگه میشه پلنگو
Акай TCK 300 pound сад гад уна мен дарши. Ҳама да буд бори. 1 22 2 20 3 10 4 10 5 22 6 20 7 20 Акадёма бара медон 300 рубли шеридам мен дарши. Soybu rakamı bana mı dönse sadece şeyden böyle şey bir şey olsa falan aslında şarjdan tam olmuyor aslında. Böyle şey falan yok. Var şey falan rakamı yakın rakamı 5. Benim akıl var duru. Akıl acaba rakamı half. Tecrübe rakamı şarj. Tecrübe rakamı şarj. Akıl acaba sadece gel partoyu meri. Akıl sadece rakamı sev çoğu. Akıl sadece rakamı sev rakamı çoğu. Ben dersi. Rakamı da akayı babama giriş şeyler meri. Ҳама да буд бори ҳама да пешнави кадода о шава. Акаро пас мекешедам мен дар зинду бошем шепаранго. Акар акам иди давара холи муэса. Ки мекешедам? Акам иди давара тефарула холи ам шепаранго. Гир гирандра. Yakanda kune gulla biden davata sakka. Ahun kamilyon onla biden davata sakka. Akay vur göz böyle kanta kune. Dra girta. Kune ba bekori ba doni namone. Akami dar sondagi kishdan ma o'tmishi. Endi men hafta diplom bo'lib oldi, dar karta kashidam. Kim aka? Druga havoy bad pada drug zamin bugu mara. Havoy bad girtmişam ben hay buri. Kam taraf. Dra var ya. Meri. Akar acaba rakami haft. Akar acaba rakami haft store blastalas. Rakami shash akay gir akay tejiketo 100 ne partaka. Akay sajon na 1800 rubl garaka. Rakami akay bobojon 8700 rubl garaka. Hay kasmada o shashe pa akay tejiketo یک کفون میشه نه مری همه دا بول بولا پیشروی akay tejiketo یک کفون میشه Saki bu kartın duruyor. 2 22 mecbur 3 tuz o şaka çok 20 nakşem şan 5 10 au bege makas hayjon rakam 6 20 rakam 7 20 ve rakam 1 11 akay sadece o şahsiye rakam 4 verişleri ne Hamı da bu boy o şaka, o şitane şaka, o şitane şaka. Benim hamı kısa şey falan o zinda o sarbalan konu bu şey. Tuy da in falan bu şaka da sağlık kadar kadar şey ne. Hay godu hazır da değil. Hamı şu benim ses güzel geçti. Ben akıl tecrübe rakam şaş pasto ya kan. Akıl tecrübe rakam şaş pasto ya kan. Ya kudu goli. Böyle. Bu akıl sefer sundu. Evet. O şan rakam ise rakam 4 men dalsi. Ya kudu goli. Okey barbat kadar şeyler yine. Evet. Sen gol kanı kaka sayjon bolugşa men dalsi. Akıl sayjon 3600 gel bakacağım. Akıl acaba o onunla. Akıl tecrübe 100 دیگه onunla. Akıl bu şey falan 500 دیگه onunla. Akıl sefer şey falan 200 دیگه onunla. Akşlar kacım benim. Akıl tecrübe var akıl tecrübe. Rakamı çok. Çok 20 5 5 22 6 akay tecrübe var akay tecrübe. Xurş panca. Akay tecrübe var şeyler. Ben şaş
10 7 11 1 11 2 20 3 22 اکادون بو وارم داره رقم 5 رقم 2 وارش رقم 3 5 3 وارش هم داشی 5 شونگو رقم 6 میشه پلنگو ورادرو رقم 5 رقم 3 وارش داشته پلنگو می دالشی کوکی می داشته پلنگو دوارا اکر عجب رقم 7 شه پلنگ چند دوری او اوی شتاب پارتوی می دالشی می رقم 1 2 6 3 boş جواب تخجانو می دونه شه پلنگو خطا اکر عجب می درویم هول اکم بوروز انتگار اکم بوروز شش دوارا گیر تا شینا اکم بوروز بگیرو دکا اکم سریم چورا گیرو اکم سریم چورا شینا بریم اکم بابا مگی شی پلنگو جواب تخجان پاس باشه پاس باشه شه پلنگو اکم سریم اکم چو 1 2 6 اکم بو اکم 1 بریم اکم بو اکم 1 بریم اکم بوروز اکم 6 اکم بوروز اکم 6 بریم اکم بوروز حساب پارتویم اکم 2 خالی موشه پلنگو داوا اکم 2 مو خالی موسا اکم بوروز شه پلنگ اکتا میکنیم پاس 300 بول میریم دارشی هم دا بول بوری هم دا پیشنوی میره دارش هم اکثر شد شدن از زنده و سربلند خانواده شد توی در این خانم بورا شوا لبیداریزه بودرم بگی اکر او تدرم بگی اکر او چند سو نمیشه کتا اکر او سال نفرده تمامه دارشی اکر زا 1800 او شاشده جانان با پیش بگی میشه پنگو جانان با پیش همه دا بود بوری شه پلنگو همه دا پیشنوی زنده و سربلند خانواده شد هم اکثر شدن اکادمی افسیم добро пожаловали на канал Агитурин Катеджи. Надеюсь, что этот канал вам будет понравиться. هم اکا اکادمی ما که باشیم او اکا اکیم او سلام علیکم اکادمی خوشحال شدن رقم 5 نشان رقم 6 میریم اکا اکیم جان صادق میشه پلان سلامتی و صورتش آیخون خیلی داشتم روز 6 اکادمی میریم درشی tamam gamlis iyi çakada mayda jangide şerin akay hakim jon akay akay mi haf akay mi haf akay ajabu 400 پاوری سال دیگر ماشین ها رقم 4 akay سایجون 3300 گرم جون من دارشی سوال چند شد کلی بشمو رقم 1 akay انا بابو یک 2 100 پارچه من دارشی شش آشنی اکا اکو چوکر کشیدن شاو خود بود چاکا جون اما بچه خواه نمیده تو ساعت 7 بخیزه خود دازو کوبری میریم همه دا بول بوری همه دا پشتر اکا عجب همجا شاو خوب بود شاو خوب بگه تا کدوم پس کشیدن میریم دارسی بیفرا بی چاکا جون اکا عجب خوبی که خوشیدن اکا می شش 22 7 20 1 20 2 11 3 20 شوا 4 11 5 اگر 30 پینه برای شش زد 20 شاکم بوریش بره دارشه پلنگو بره دارش بورشی شش شاکم جون شاشه نه بره اکاکم زنده و شه پلنگو زنده و شکجون ما اکای دا کجون اکا شش اکمی ها فیلم من خوم چکه میریم اکاو من دارش هم اکای بوریش توسمو اکای بو پافتو شنا اکای بو یک دو پافتو اکای بو من دارش هم اکثر شه پلنگو زنده و سربلند و شه
همه برد بوری همه پیشنهاد شیرنا همه کسا شمالی دوست دام باشد که گیرد در کلیوز هم پاکتو هفته بوشه که رکتن کشیدن میرین درش همه باشه دانش دارم کامنتر نده رئیس که باید دارم که سپاس گوله کن این اکر سفرین سخن که تا کافت اکای گرگالی برو مد اکا جون گرگالی خیلی زد با فکر منو زرافت اگه برو مد سهر اگری با 500 رو خسته بودم خواه با 500 بود تا بگه بازی که بازی ما بگه با فکر منو رفت منو رفت با پاس که منو رفت اگه اون با فکرم او قبیسون رفتم شدم 1000 اکریم 1000 رفت میگه برای که 500 دوش مایه بود پولش رو کرده بودم پلی کارون اکیم میدونی که برو مارشلی نه همه شروع کنم اکیم برو جون مرین دالشی نه توره اکیم جون اویشی نه بریم تمام اکیم جون مریم اکیم سایجون شیپانه اکیم 3100 لیگه اکیم عجب اکیم تجیکی اکیم به او شیپانه 100 لیگه دونه کرد اکیم سفر شیپانه 100 لیگه دونه اکیمی هفت بسیار اکیمی یک ده اکیمی دو ده اکیم بوده پلی کلان که برو وار اکیمی سه 22 اکسا اکیمی چور 20 اکیمی 5 21 اکیمی 6 بو 22 بو وارم بده شیپانه 300 رولی اکادون وارم بده 300 رولی کی امینجان ظهور بود کو اکاسا فقط امینجان بود کارکان 5 دقیقه به شکل متر بود کو شاید سنشون اچون میری انا مو اکید کالونه یا بوگیر 10000 برو وار اول گفت که تو کارتا کشیدن تو بوید حساب بگم یکی 10000 بوید گاوزدان سرشه تو کارتا کشیدن نمیتونی اکه سفر اکه پایین یکی فول او شامدا او شانه یک کنه که ولی چوی گمش یک شاش حرکت جکی اول گوش منه مخور بوید تو کارتا کشیدن نمیتونی مقصد ای تابو کاشتین کارتın دی problem کشی گفت که زبا ما اخیر گاش اکا اوش چاگتم های boy metodum iltimos boydan هم یاد بگیرم موقع boydan یا بودن را گفتم نکوفی تاری دپش همه باشه میگم 10 15000 boydan وارش رقمی 3 و رقمی 6 اکل سفر رقمی 5 میل دارشی یک دو پاس میل دارشی یا 5 رو تمام شدن یک دو هفت شور خالی مونده واره اکل حکم رقم 1 اکل حکم رقم 1 میل دارشی یک دو هفت چور سوی بوش یک دو هفت چور بدون شی پلنگو یکم خزینه میده که یا آدم بیاد درخت طبیعی اکل سایجون هفت چور او هفت بافتی چور سو هفت سوی بش میگه برای پل پارس وکجون هفت تا بافتی سوی بش میگه امام نوست نه اکل که جو توری از سال چیزی که توری شده می اکل عجب رقمی هفت گیفت میرین دالشی اکل سایجون دو چور خور مشینا چور اختامگی شی پلنگ چور دو مو خالیمون تمام میرین دالشی همه در بود بوری همه در پیشنهایی شینا اکل به او درا گیفتن تمام درا گیفتن شی پلنگ همه پرشید پنج پاس 5 خالیمون شیرون رقم 5 خالیمون من درش همه در بود بوری همه در پیشنهایی شی پلنگ رقم 5 خالیمون تمام زنده باشه شیرون نه هم اکثر شی پلنگ زنده و سربلند نمیدونی آبا چایزی اکل سفر خودو چاک سفر اکل سفر جون خودو چی من شی پلنگو چی سه نشون رقم 4 من شیرون آبا چون من خودو چی بری
ها من درش اکر سفر دستان پارتنر کنیم من درش با رقم 5 اکر سفر دستان پارتنر شدن رقم یک اکر اکیون سه پارتنر رقم اکر اجاب 500 پارتنر دستان دیگر دونا اکر بگو رقم دو شی 500 پارتنر اکر سجاد شی 2800 رقم 4 می هم در بول بولی هم در پیشتری کدام او شامل درس کنیم رفتیم 4 21 اکر اکیون سه پارتنر شدن 5 20 6 20 yani raqami 7 21 1 21 2 21 ona şovul 6 na buraları 20 4 21 21 varaş şey palango var çandı beşa 4 ta 5 400 varaşı 4 ta 5 varaş şey palango benim kime diyor şey palango şey diyor nar varaş şey palango raqami 7 1 2 4 اکر سفر 5 دروازه برین دارش رقم 6 پاسکار برین دارش 6 آدم برین ای مردم اگه قصد 400 رقم 6 خوله اکر سفر 600 اکر سعید رقم 6 بریم اکر سعید رقم 6 بریم 3 خولی اکر سفر 600 پارتن با میکروفونمونش برین دارشی بریم رقم 3 مو خولی موشه پلنگو هم در بول بولی هم در تشنری زنده و سربلند خانه باشه توی در این خانه مبورا شد همه که تخت شای شرنا زنده باشه شرنا دو پنج نیست اکردو رقم 3 خوله اکر به دو چای هستی اکر جواب شما تشه پلنگو آنها جانونا بهار شده سکر می اوی اکر رقم 3 هیچ کنگی شرنا نگی تابشم میریم دارش پلنگو رقم کاروچی چهار شما در 5 میریم 5 6 7 1 2 4 3 خوله میریم دارش میریم جانونا بهار شده اکر سفر جون 800 در توکتی 200 روبل دیگر ماشینا میریم دارشی رقم 6 اکر سعید 2400 دیگر مکان که میریم شی پلنگو 1800 جمعی 400 جمعی 200 2400 و 6 کدام میکنم اکر سفر 25 تا اوکی بتگیم اکر سفر 25 اوکی های اکر جواب هست بکنم پوشه نه 5 5 11 6 6 20 7 7 3 dama 1 1 10 2 2 12 4 4 20 اکادیونو بول رقمی 7 اوشا کامل درس اکر رجب اوشا اینجا یک کارول گلده بریم 7 رقم 1 بریم همه در بولی همه در پشتری شینا زنده و سربلند و خاناباد بشین توی ورشن اوشا بله 2400 اوشا کاری رجب بریم درش همه کسا شوی شینا 7 رقم 1 بریم شی پرنگو همه که رجب بریم حوض رفته بکشن بریم همه کسا شوی شینا دوستان هم باشه گیر دست دوست همه که دو پاسخ جب نیست بهار اومد گل سبزه خطر اومد مهمون وقتی کارم بهار لورزا اومد رقم 1 میشه پرنگو اکر اوشما میگیم
بریم. اکل سعی 2200. اکل عجب و شیپران 500 دیگه دونا. دو طوری کنم. اکل تجکی. هفتو اکل جان. اکل بابو. اکل بابو. او میشیم. توز او میگیم. اکل بابو اکل تمام کشیده از 100 میلیون داور دومدیم. اکل سفر شیپران 100 دیگه دونا. بریم. اکل بابو اکل تمام کشیده نه. اکل بابو 700 پافتای. میمونشه اما 400 روبل دیگهش. بریم دارشی. چی میگن؟ اکل تو بنای ما حوض اکل تمام کشیده. بریم دارشی. پول تو اکل داخل چیکار میکنه تو؟ پابونه از دواسه ما حوض اکل تمام کشیده. کمی یک اکل بابو. یک 22 دو دو 21 سه 10 4 10 5 20 6 31 7 20 6 و 6 همین 7 بریم. همه دا بول شیپانه و گلت رزا اکل تجربه پول تحقیق هم دیو کارتا زفت همین دارشی. همه دا بولی همه دا پشروی جانون و پیش جانون دا حد نبیدم. برگرد دکتری میگیرم میگه در تاگی دومی خونه که بانسا میتونم میدونم آنها اون میگه شیپرانگو دیده نکنه پا من بردیم رکتریش دیستیم مایده همه گه خونه رو بشم بکنیم خلاص همون جهان دیده باشو میگم جهان خورده باشو جهان دیده باشو خانه میگم مخواهد میگم چی پرتو اوه برگرد پرنسسا برگرد دختر میگیریم و در تاگی خانهتون بانسا میتونم میدوزم میریم اکل سایجون شیپران 2000 دیگر اکل عجب شیپران 400 دیگر تجکی 500 دیگر اکل بابو شیپران 200 دیگر اکل سفر شیپران او بین دارشی. برگرد فویده دورا میگیریم و دختری در تای خواهتون بانسا میتونم میدوزم میریم نمیشه بدوزیم رقمی 7 10 یک 10 دو 20 سه ای نره 20 نره 21 4 10 نره 5 22 نره 6 21 5000 رقم 6 میریم زن گاو بزن چی دیگه کجاشم ازی دیگه کجاشم از کلات سیلیکون میداره کلاکت میداره دیگه دوجا میره رقم 5000 رقم 6 میشه نه میگه پلیس میگه کناری یا بود واسه زن او صبر دکتر ما زن بودم مورد نره یا اکل سعی بخدا دکتری اد بچه پلیس بود واسه زن میره 5000 رقم 6 میشه همه خسته شما نشه کنگو زنده و سربلند خانه بود بشه میره همه خسته شما دل دا بوله ترزا کس همون سکت بریزا 5000 رقم او پیش خوش بریم درس میریم اکل سنجام شیپران 1800 اکل عجب شیپران 300 اکل تجکی شیپران منتا 400 اکل بومون منتا او اکل سفر 500 میریم درشیم اوی تیلات کنیم میگو اکل 6 20 اکل 7 20 خفور دا کول نگین جانوت نبین اکل 1 22 گپ چپ اکل پیش خواست شد اکل 2 21 اکل 3 22
رقم 4 11 اکی پرنسس هم پیش کفو داشت هم ازش دیگر 20 22 گاز پرنسس ها بلین کدوم وارش دیگر 22 رقم یک رقم 3 وارا کرد وارش شه پلنگو رقم یک رقم 3 میریم دالشی وارا درمادان بگیر اینا چخشا کلام میگه شیرنا میریم کدونو میریم وارا درو مرحمت شیرنا شش پاس وارا برات گابلیس همین میگن نره بیمت کسی پر یا بزنم زنم پروس اول شمرورا اکل سفر شش اکل عجب هفت شش اگیر تر اکل سفر شش اکل عجب هفت اکل ببور رقم 2 بریم 3 و 4 و 5 4 و 5 خونه شده 4 و 5 دوباره ده اکل سعید 4 میریم اکل سعید 4 ای پاد دهانه دام جام که پرینسس ای او دهانه پاد یه چیلی کتی استوان درانتا نیسا میگیر بوچه خطی پریکلات کوی پادن نرالا خطی پریکلات کرد یک نشون رقم 2 میریم 5 مو خوری مو شی پلنگو رقم 5 مو خوله شیرنا کنه او کسی پاد چه پادن نرا او دهانه جام که او توالته دهانه در پاد اکی دختا اینه بخدا دختا ترا میگن کنتی های کنتی خیال کردم کنتی چون ما قریب وار کنیم بخدو های دوای کمیتا دو چخشا خرم میگرم خواه دوای اینه پادن نرا دمی کوری چو خیلی مخی نفهمی چو قدر کری خروش بردن قبلت بدرو بریم رقم 6 اکل سفر اکل سفر شوی پران دست یادونا بلا 5 خوره بود 5 نبود بعد پدر دفعه با همه دیشه 5 است اکل سفر رقم 6 قبل دست یاز 5 هرش میبینیم رقمی هم اکلی رجب رقمی هم اکل رجب او میشیم رقمی 2 اکل بابو رکت هم کشیده اکل بابو رقمی 2 رکت هم کشیده رقمی 4 اکل سفر 1500 دیگر ای اکو اکل سعید بگی بگو اکو هم 5 اکل کس میگیرم بلین کشیدیم شکل رو شکنیم بپرته شیپانه او راه ده باشه میکفونه میکفونه جا خجدار نکشه میپرته اکل اکل بابو رکت هم کشیده این اکل سعید در کلاش زده رقم 50 دیگر نمونه میرم درسی 5 گیت اکل سفرجون تو پلا پارت شینا رقم میخته تمام شینا 5 دو دم رفت اکلون پارت اکل نیستیم آنها اکل سفرجون پارتش کافرین شینا آمد چیکار تمام آمد شیپانا میریم همه دا بول بوری همه دا پیشنهادی رقم 2 اکل سفر رقم ای سفر میگوخی اکل ببو آمد شینا او اکل ببو بیاشی نه او میریم رقم 2 21 3 20 چوخی دختر هر چه یانگه تو رقم 4 11 هر گاز هم پریزیسا 5
15 شش 21 7 22 1 21 7 o şarkı vermeyin. Akar acaba o şaşıyla akar bu rakam yakıdı pahtı şeyine. Böyle canım apeş. Türenci de apeş. O şarkı o şaşıylar. Akar acaba o şaşı falan zinde boşun. Io non vedono автоматически tamaki. Evet. Ama arka tamaki şey falan yok. Megamo. Da nikah. Admin خیلی پرینت خیلی تا ادمین میاد تا گوسول فقط کورت کلام میگه تمام اینو کورت تا ادمین تا گوسول میای بریم تو جنون اکر وجود اکر تا که نه اکر دو پول اکر هزار شای پارتم گرمست پول اکر هزار شای پارتم شیرنا زنده boşun شیرنا اکر بگی پول تا شیرنا هزار تو اشا من دارش اکر سعی شای پارا هزار اکر عجب و شای پارا پول تا روی کلمه جون برنامه ما تا 700 روبل دیگر اکر تجربه شای پارا 300 دیگر اکر اکر سفر شای پارا 100 روبل دیگر من دارش هم در بود بوری هم در پیشتری اکر 20 اکر 2 20 اکر 3 11 اکر 4 22 5 12 6 13 7 21 bu اکر 6 اکر 7 اکر bu اکر که پرنسیپا میگه تاجیکستان بریم چهارس کجا بریم چون فش هم دوگانه در روز بریم در شوخی میکنیم تو برامونا او شهر اکر 6 میگه اکر 7 من پرنسیپا میگه تاجیکستان چهارس کجا بریم اگر بریم میگه دوگانه در شهر خانه شهر بریم موفی میکنیم شهر هم دوگانه شوار شد 5 در اکر 7 میشه پایین گل پایین جواب نیست اکر بگو اکر تا که نه زنده و سربلند خانوابا بشین توی در این خانه مبارک شد لبگری جب گرد لبگری لو خورای از امازان اونو دسر بامازا بطات همه بران اونو تکی می پازا می پاپو اکر اونجا پاپو را که تا کشیده می داشت می همه دا بود بوری همه دا پیشنوی اکر با اونجا بکو پردومان نیومده اکر برا که تا میکنی کسی اخیش امید ندارد چه از کجا میبید از کجا دستت کلاکی میره میریم هیچ گپی تو هیچ ما نفهمیدیم اکر پارتنرشیر نه اکر سایجو شی پران اکر سایجو 800 دیگه دونا شیرا اکر اجاو شی پران 500 دیگه دونا میریم دارش اکر تجک ای تو اکر سایجو اکر اجاو 600 دیگه دونا من چه نفهمیدم اکر تجکی قامز پرنسا خوبای خوش دبای اکر اجابو تو آره زدیم آره زدی میریم اکر تجکی شی پران اختای اونا اکر بوشه 800 دیگر اکر بگو رقم یک ده اکر بگو رقم یک ده 600 دیگر اکر 1000 پارتی اکر سفر شی پران او میشیم میریم درش باچا آدم kaydı da głośno رقم هاف همین روز خیلی جازم کو یک 20 هاف 20 یک 21 2 2 11 3 3 10 هر طرف اوتاج رفته تیز دادا گواشته اوخی 4 4 20 5 5 31 6
شش شرینا 11 5 او شرخم چور ماه پیشی دست چور ماه پیش دست کردم خیاب پدانوار اون کورتگی نبود اگر این وقت 5 فرزند یک جیانتر نیولادور میشدیم بریم درج 5 تقسیم 6 بریم او میگه میشه پلانو زنده و سربلند خوناباد بشین همه در بود بوری همه در پیشنهاد شرینا گاو در کسا کردیم بگولی کپیم 5000 رقم 6 تو تک میکنیم میرین شرینا این نرد میشه پلانگو 5006 میرین 5000 بگولی بتن سوخن راکت تک میگم سوخن راکت تک Nefret garandazi kımbaxtına دوباره چی با اکل سرجو 600 دیگه دونه اکل عجب و شیپران 500 روبل دیگه دونه تجیکه که 700 روبل دیگه دونه اکل بابوجان شیپران 400 روبل دیگه دونه اکل سفر شیپران 500 دیگه دونه oş çaş kuyaka çaş çubiyaka oşaş her روز پا برام میگه مرزای بکه پدانه قوت نرسه اوخی شش 21 7 10 1 21 2 21 3 20 ay çama دیدن چو 10 تاز 25 خاکی خنک 21 şey parango 21 21 اینا میگیریم Короче, вара да сарбира хай пара ду вара каширна. Очаш банангуака. Вара се раками 6, раками 1, раками 2. Мере дал ширина. Вара дру марҳават вара бедон ширина. Ҳамада бурбури, ҳамада пешрави ширина. Зинда у сарбаланд бошед. Акал аҷабу раками 7. Акал сафар раками 5. Акал саиҷон раками 3 و раками 4. Мерем. Ҳамада бурбури шепаранго. Ҳар кас фарда оша 1800 буд. Акай Мустафо раками акай бурд раками гамрес 7 6 شما 7 بریم هم اکثر شده از زنده و سربلند خانواده چون توی در این خانه مبارک شامل در لبگدی لو حولای امازا میگیم نونو دکتر بامازا لبگدی لو حضور دکتر اوشا لبگدی لو من در از زنده باشین شد مرو هم اکثر شما آمدیم بریم درشی تمام دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید کسان رو گم نکنید بریم هم اکثر شما نکنید شش نشان رقمی 7 بریم هم در بود بورین هم در پشتوی زنده و سربلند خانه آباد باشین میگیم بریم درشی انا کاکای عجب شیپان گاب بانی خمون 300 دیگه دونا رقمی ها پان اکای سفر شیپان 200 دیگه تو 300 دیگه دونا انا اکای سایجون شیپان 200 دیگه دونا ben dağış هم اکثر شما شیرنا گل ترزا کس کارتون واسه خوش میجوش بزن 7 20 1 10 آنها 2 کارتون 21 3 20 4 20 5 21 6 یا حیوانه 20 اکادیونو وارم دو شی پلانو 600 روبلی انا کوی وارادرو مرحله برای 600 بجنگیم وارم میشه شی پلانو میدو 600 روبلی شی پلانگو میریم در او میگه شیرنا هم اکثر شده شی پلانگو زنده و سربلند خونه بود بشه میگه میریم درشی یک 5 برای کار شیرنا رقم یک 5 برای کار وارم میدونیم اکادیونو اکل سفر رقم 3 و 4 شانسم اخوز کو بین چند کرد هم ادرا 3600 هم ادرا 3600 شیرنا وارس رقم یک رقمی به رقم 2 رقم 5 اکل سجون 3 و 4 شد رو آرد اکل به رقم 1 رو آرد بری اکل به رقم 1 اکل به وجون 400 به پارتون شیرنا میرو دالشی میرو رقم 7 6 سوی بوش
7 pas karday, 6 pas karday. Akam boru zaman da rakam budur arkadaşlar bir ikisi az olmuş şeyler. hem de ses hazırlan bir duran da şarjları bir şey hazır şarjlar go hamur kemeri alta. Bu meri darşı. Meri rakami haf şaş hola şirina. rakami şaş hola şir parango. Bu duran yok şey akar bu ucu rakita bir şey na. Ako bu duran yago kasdırga dura şirina. Yak odam ile katabi. Meri. هفت شش حولی موشه پناهگاه رقمی 7 رقمی 6 حولی یای میرین دارشیم اکل چانیشون دو دنیشون دو اصلا میرین اون اکل برو زمان دو تا 6 سال دو شیدن اکل برو زمان رقم دو شیدن bu 3000 bir iki şeyler 3000 başa daha tarzını bir güzel değil yap tamam gibi dersin tamam bak saf şöyle hikaye dur Merhaba kadınıza o şarkı falan 2400 بود میریم همه بود بوری هم کشتوی زنده باشیم نه درماده خط شوکه اکر اوجا رکتای کشه نه پلیس کام میماده دینی چونو 3 4 5 دواره بود اکا 6 7 8 که رقمش نمیگه شیرنا اکادونو هیچ که آدمی بین ای میدون نیست 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 اکر به اوجا پیشوشی شیرنا 400 پرتاکه بگو 400 پرتاکه جون سه و 4 اکر بگو 400 مکا تو است 200 اکر اوجون 200 بخشیش اکر اوجون خیلی 200 پرتوی اکر سریجون خیلی آوشتی کس بده داده 400 شما میری بابا جون آنجا شیرنا هر کس بده داده 400 او شیرنا میری اکر سریجون آدی شیرنا برات سریجون تی здесь брат мой سه 20 4 10 5 اکر سفر 11 1 10 2 10 20 زاد 10 10 20 10 11 اکای اکای سایجا او شاشیده از تاین کارتا و izdeyiz ama tuz pul ders rakami çor verin o şavakacım verin ham da burí ham da pişnavi verin o şavakacım dikkatli ve başat hamuz vara 4000 rakami aynı mi rakam vara ka aynı mi rakam 5 kaşidım اینی خراف رفت 10 11 چورما با 12 دادش 5400 مایا برای 11000 بود شد 11 بگشم 3 odan vakti nabızı بود 4 odan nabızı بود شد 11 دادش میریم هم اکثر شد پراگو زیندو سر بلند خونه بود میریم دانشی hoş tamam hadi میریم رقم یکه بوجا پاختوش شنا رقم یک دو Serdar akşam çormayı. Garip bir soğumuş ama. Bayağı şıklı icra mekanizmadan kız hayır olmuş. Akar sadece o şey panelyon 2400 دیگه میشدن. Akar acaba o şey panelyon 200 دیگه دونم. TCK akar 600 دیگه دونم. Akar با وجود şey panel می پارتویم. بریم. Akar سفر şey panel 200 دیگه. کو akar bu icra mekanizması پارتو میکنه. نه پارتو çıkıyor ki hiç میشنوید. Akar با وجود پیشوشی şeyler.
رقم یک دو پافتور کجا؟ میریم شیرینات. Номер 1, номер 2. Тип повтор, брат мой. ما با شما کجانو ما با شما فهمیم هم طرفا هم روحان هم جسمان زنده باش اکا رقم یک دو خوله شیرینات کجانو ما رقم یک رقم دو خولی های مرحمت اکا رقمگی باشه مرحمت اکا رجب رقم یک اکا شایی رقم یک اکا سفر رقم دو بریم اکای انا رجب رقم یک 100 روی دیگه اونا اکا سفر رقم دو 100 روی دیگه اونا بریم درش هم در بول بوری هم در پیشروی بریم درش 4 20 5 11 6 12 7 22 1 20 2 10 3 11 7 اوش رقم یک میریم همه در بول بوری همه در پیشروی شدن زنده و سربلند و دو خاناباد بشین این نر تو میشه نر گل لبوله تریزا تریزا ریزا ریزا تا سایمون نوز کنه خوش میگه خوش بریزا اون میگه شیپلانو زنده و شیشه هم اکثر کنید یک دا رقم یک میشه هفتور تا هم گرد نیست پاسوش سر یک پاکیم هم اکثر شده که جنوب زنده و سربلند و خاناباد بشین توی در این خانه مبورا شمین در گرد بده که تفردون گرد بشین هم اکثر شده که جنوب ما توتاونی دوستان رو گم نکنه دوستانی نکتوان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دو کسان رو گم نکنه اکل سایجان شیرپلان اختمون شیرنات 10,000 آغاز شیرپلان اکل رجب شیرپلان میمده 500 روبل دیگر اکل تجکی میمده 500 روبل دیگر اکل سفر به پرتون صدی دیگر من درش یک ده رقم دو یو 20 رقم سه ده رقم چهار 22 زنده و شکر جبجان رقم 5 رحمان رقم 20 رقم 6 11 رقم 7 21 bu raqami çor. Akar safarbek oş akar sayıcı oş aşağıda. Akar safar pahtör şey falan. Akar safar pahtör akar. Benim هم اکثر şey falan زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شود میرم بگردید لو خالای اعظم ازن اونو دکتر گامازن دکتر فهمه برن اونو تشکیل پزن و بشمو فرمو بشمو فرمو خاموش نکن اکر نندشت اکر جبجان ما هم بشمو شی پلنگو ما بشمو میفهمیم همه طرفا هم رو هم جسمان میریم درسی انا اکر سفردون اکر کشید نه کارزا اوشا اکر پای میریم باش زنده باشه که من درس هم اکثر شده اکل سایجون گرد بینی خوند و 400 اکل عجب شیپلان 300 اکل تجکه شیپلان 400 اکل سفر دو پای اکتا رقم 5 10 رقم 6 12 رقم 7 21 رقم 1 23 رقم 2 10 رقم 3 21 رقم 4 10 bu رقم 1 اوشا اکل بنا سفر پس بکشیده پاسه کجون هم اکثر شده زنده و سربلند و خاناباد بشین
تو در این خانه مبارک شامل درس لبگردی لو اولای اعظم ازان و نوع دفتر بامازا افرادانش یا کسی ها خیلی شروع کرده که موضوع سفر جواب کسی فعلا شده شون اخیون زنده و سربلند خانواد داشتی اون مگه میره شده نه هم اکثر خیلی چی؟ بریم آها اکو دو پنج خوله شده نه دو پنج خولی یای نباشه چالشه میشه چه پرنگو اکو دو پنج خوله اکه سایجون 2400 2200 اکه رجب 700 تجکی 300 دو پنج خوله شده نه چه پلنگو رقم دو رقم پنج خوله شده نه odamı tecrübe rakami dı. Tecrübe rakami dı dışa diga. Beni dalşi. Ana kalyon mas hesabı şeyden hafsadır bir yakal. Kartal za. Nesta meha panja khon rakami dı. 20. Rakami 12. Rakami 4. 21. Rakami 5. 10. 6. 21. 7. 20. یک 21 این خمه گیم وارم بدون شیپالانو دو صدربری هم odamı هم işte odamı هم رقمی دونم بریم خیلی پرش کن شیپالانگو وارا بریم وارم بدون شیپالانگو رقمی 4 6 1 وارا کار بابا گیم نوشا هم بیسی که با مقامش میکنه اگر دانا بشه شده بریم کیا خیلی فرو کشیده نه نه کسی سفر بوده که ممکن افسانه خیلی که بوده بود یا کسی فرجون نمیشه نه که من تاگون داور تیمور خارج نمیشه نه هیچ که نمیدونه شیپالانگو نداره باید هر شما کشه شده نه تو کانا پاپتا خیونو که سفر خیلی چون مخدا اکر عجبی ممکنه سخشه نه نه باشه باید هر شما کشه شیپالانگو بده دارشی چور شاش ددا چور شاش یک دفعه بریم پنج خب درون خیلی یکم کسی گرم مخیه پنج گیری تن شده نه پنج گیری تن شیپالانگو ها ده سه هفت دو سه نداشته هفت دو سه گابریل پنج کس سفر هفت دو سه بدون شیپلانگو نکنی کاری کس سفر خود اول پردون شینا اکر چی پروین پروین اکر پروین رقم درا والا شیپلانگو هفت دو سه خولمون شیپلانگو هفت دو سه هفت دو سه خولمون یا اوزان ایده تنبوده شده اکر سرجون همجا که سرجون هفت تندون و شیپلانگو سه خولی مونتاون سه و خولی چون شده از پنج میمون ای چون شاش یک کنون چون شده از پنج میمون
Hamma durum arkadaşlar falan. O şart. Kadın mezar hazır bir salı bu. Ne daş. Arkay pavi arkasına ekleyin. Arkay sahip erkeği. Arkay İmam Mahdi. Arkay İmam Mahdi. İmam Mahdi. Arkay Mahdi sağ bu toz ve şaşırın. Vereyim. Arkay safa haftu. Çor arkay müzbeke şeyler. Haftu panca mevta sesal durur diye. Arkay acayip ustoyuz. Arkay sadece on. Dı hazır diye ona. Harvin arkasına şeyler. Parvin olmaz bunu. Parvin. Aşur. Sesal diye arkay acayip. Hafsadır sesal diye. Parvin olmaz belki hazır olursa o şaşırın. Hamı da buri, hamı da peşleri. Verin. Parin memurlu şey. Arkadaş hayır narayı baça. Parvin. Parvin marda göçe. Parvin'e dıktamışa. Parvin marda ka. Parin. Parin ne var? Parvin ay okuyulmuş. Aça. Akay Parvin olmadı akay Parvin. Parvin olmadı akay. Akay Parvin nomud marda akay okuyan şeyine. Verin. Akay panç. Panç da. Şaş marda ki mu bacha rakam şaş 20 Parvine میشه که پاروین مارکه رقم هاف 20 یک ده دو رقم دو نه 22 هر چی که 22 رو رقم سه 22 چهار رقم 4 20 varamadı şepalango 600 rubli au me şepalango varamadı 600 rubli şerina Akoy vardır marhamat varamadı 600 rubli Meyve. Ham aksak şöyle ne bakayım. Ben rakamı 2 rakamı şey. Yagon kasmadı şöyle گفت گپو خلاص در موبایل هر شما که شروع نه من درس گفت گپو خلاص احمد مثل من درس او زنده سربران خانواده شین اکر عجب رقم 1 من شیپرانگو رقم 1 درو آوردم رقم 1 درو آوردم شروع نه من درس آن روی میکنم نیست من درس Akar sayı rakam haftadır var. Men dersi. Akar sayı haftadır var. Şaş pan çok kolimu. Safar çok sarı bir dostum. Akar safarın partak en du temiz bir şeyler böyle. Valla şaş sarı ne böyle akar safarcım. Şey paralı soruna mı yakar? Men dersi. Bir akar safar. Akar baroda rakam hafta getiren akar baroda akşam şeyler. Me ana ki güç şey paramı hama durmadan ise şey paramı benim. Du se vara kayıbı. Men dersi. Ya kadro vardan haftadır olacağım. Akay Recep rakam 1 akay Safa rakam 7 merim. Şaş 5 çol خوله akay barudar. Akay barudar rakam 6 5 çol خوله.
نه رقم صفحه رقم 5 بریم. رقم صفحه رقم 5 رقم صفحه پارتو رقم 5 بریم دارشی بریم. لابا کرجبوف رقم برادر رقم 4 رقم برادر رقم 4 بریم دارشی. شش خوریم شی پلنگو رقم 6 رقم برادر به پارتو رقم عجب çok şeyler بریم دارشی. رقم برادر به پارتو رقم صفر به پارتو şeyler بریم دارشی. صفر رقم 5 dönüşü رقم 3 şey پلنگو 3 ador büyük bir şey ne? رقم چون پارتو پارتو بریم دارشی. شش پاپ چی؟ شش کی پا میگه شی پلنگو اکو شش کی میگه پا مینا اکل از اونجا رقم شش پا میگه شی نقطی شش پا اکل شش پا میگه شش پنج پا نه دیگه چی میگه اکل تفاجم اکل بعد شش پا تو میگه شی نه اکل بعد شش پا تو میگه شی نه خب همون شش پا هم درو سه از شش تا اوشا کدوم زمین درس رقم 3 هم دا بول بوری هم دا پسر شونا ای نه تو ایو میگه میری دارشی. رقم 1 اکی عجب شی پا 500 پا شیدار 200 دیگه دونا رقم 1 اکی سفر 1400 گرم 2000 شکا رقم 5 اکی سفر او اکی باردار شی پا خرد 900 پارتوی تجکی خرد انا 100 گرم پارتوی من دارشی. ها کار تو 600 شو اکی باردار اکی تنک شیدار 900 خداکا من دارشی. Parayım bırakmıyor izleyiz. Rakam barodardo nefsame partay şeyler. Şey palango 5 خطی اسمی میروا. جانانا بهاش راست کای می اوی. Здесь. Nari akay pari nari dab nar. Nere dalış. Akay barodardo raket tanışayım. تاکت تجکی اگر برای اشوت خود میرای اگر همین 5 خودش بزن تاکت تجکی انا ای شش بزن تو گوی اکنیم 1000 کول میکنیم چه یک سمی دیگه میری برای 500 رو بول اکه برادر پول دو مادر اومد میکروفون شروع نره همه دا برد بوری همه دا پیشروی زنده و سربلند خانواباد باشیم. میریم کسی زد او شروع نره 5 جواب اوکی بتای میریم رقم میسه کسی زد 3600 او شا اکادیمو تمام 5 جواب اوکی هست میگم نیست رقم میسه 3 olbe 5 جواب اوکی هست می اکر عجب تو 5 7 نیستی یک اوخ اکر عجب بو اکر عجب تو رقم یک شیر نه 5 او 7 اکر سیجونا اکر سفر یک 5 سه اوکی اکر خطا اکر عجب رقم یک میری یک 5 اوکی بده رقم 3 3 10 4 4 12 5 5 21 6 6 3 دما 7 7 11 1 1 22 2 2 10 او شرکیم حضور تقسیم کنیم اما میگه میشه پرنگو زنده و سربلند خانواده توی در این خانه مبارک شود
لبگدی جبگدی لبگدی میگم درسی او شراکت می درش هم اکثر شویدن زنده و سربلند خانه آباد باشید می درشی 1822 می درشی او شراکت فکر او شراکت می درشی هم اکثر شویدن زنده و سربلند باشید اکور خنگی باشم همه رقم 5 خوله شویدن اکور خنگی باشم همه رقم 5 خوله تجربه رقم 6 دقیقه بود میکنم اکر تجربه رقم 6 دقیقه بود اکر بالا 5 گاب نیست می درشی میره مگن یا تو زمانش میکشه نه هم اکثر شویدن اکر عجب رقم یک رقمی هاف اکر او میشیم اکر سایجون رقمی 4 رقمی 3 1200 گرم نکرد و 400 داشتی بریم درش تجکه رقمی 2 رقمی 6 1500 گرم 100 بودی بریم درشی اکر برادر رقمی 5 اکر برادر رقمی 5 1700 گرم بریم درش ها دا بود بوری ها پیشروی سرچای ما ولی اکر سایجون سرچای اختر شیدن دا بوزی پراسه اختر میرم رقمی 7 11 1 22 2 11 3 20 4 31 5 21 6 20 اکر سایجون او شاشه رقم 5 میرید همه دا بود بوری همه پیشروی شیپالنگو زنده و سربلند خانه آباد دوشین کوی در این خانه مبارک شد او میگه می شیپالنگو او میگه هم اکثر شد شیپالنگو پاکو هم اکر عجبیون پاکو شد اکثر کشید نه می دارش هم اکثر شد اکثر نه دوستان اولیه یک دیگر میگه می دارش 14 رقم 5 می شد زنده و سربلند خانه آباد دوشین نه تو شیپالنگو 14 با رقم 5 می شد اکر عجب شیپالنگ اکر سایجون شیپالنگ 1200 گرم تجکی 1300 روبل دیگر دونا اکر برادر 1600 گرم اکر رجب شیپالنگ 300 گرم دونا می دارشی اکر رجب اومدی رقم 5 22 6 12 7 10 1 10 2 20 3 31 4 20 bu raqami 3 akaoshi çarşıya ve ders raqami 4 400 pardon تا اکر پروینجان حالی شما رقم تشینا با نگو تو رقم میگیشه تا اکر اگه اون کس رقم پاس کنه که در اکر پروین تیم کتون بازی کنم اکر پول پاس مثلا این شایع چهار شکل دیل شد مثلا سیاه اکر اگه اون کس رقم پاس کنه که در اکر پروین تا من درسی میکنیم کدام پاس اکر جبو من اکر جبو پاس میکنه رقم چند هفته پروین رقم هفته میگیره اکر نه بیگ شکل داشت هفت دید هفت اکر پروین میریم درس دلم گیتا بودن این تجربه جان اوش شا میریم هم اکثر شد نه زنده و سربلند و خانه آباد بشه اکری رجب شیپالنگ خطه اون تجربه کشی دست دیگر تا اکر سرجون شیپالنگ 2000 دیگر تجربه شیپالنگ 1100 روبل دیگر اکر برادر رقم 5 1500 روبل دیگر میریم پروین رقمی 7 400 تا 300 یک میریم درس 14 5 22 bu bir şaş 3 vale milyon şikast 20 yak 12 10 3 21
سه بالاتر او شارخ کمی شاش ای هاف میری آکادیون هم آدم بوری هم را پیشتری زنده و سربلند خانواده شد توی در این خانه مبارک شامل داشتی هم اکثر شدن دوستان اوینه یکدیگر با دوستان فراموش نکنید داشتی این مرد من او هفت هفت تا وقت تغییر بودن نگشتن تو خود پاس نمی‌کنی ها نکن پاس نمی‌کنی تو گویا کاری که پاس کنی پاس تمام داوارو برسی برا همون شیطانی مسئول شد حالش میشه حقیقت دامش بی بوده تماشا کار کنم شاید زار رقم حرف بری بری اکل پاروین شیطان اکل رجب شیطان 100 گلون اکل رجب اکل ساجون شیطان 1800 ریال تجکی 1500 ریال اکل برادر شیطان 1400 ریال پاروین 200 ریال می داشتی رقمی هاف 22 یک 12 دو 20 سه 20 4 11 5 20 شش دیونه 6 10 هفت او شاید رقمی میریم همه در بود بوری همه در پیشوری شده زنده و سربلندش او میگه میریم شما شده نه این نه تو میشه پلنگو او میگه شده پلنگو او میگه زنده و سربلند و خانواده چون توی در این خانه مبارک شود هم اکثر شده پلنگو زنده و سربلند و خانواده چون انمی تاریخ خطی میگه میره درشی انمی تاریخ خطی او شاکه پاروین میره درشی هفته رقم یک میریم çay kasar oldu. Daha sonra şunun da bir kamera. Evet. اکر عجب شیطان ختم اون اخیرا او اکر سایجون شیطان ده 1600 ریال اکر تجیکن ده 1300 ریال اکر برادر ده 1300 ریال اکر پروین ده 700 ریال می و کدوم هم اکثر شو زنده و شین می داشت همین یک سه ولی دو 20 سه 11 4 11 5 22 6 21 7 o başa 11 ve daha رقم یک و daha چند اکثر شده فلانو زنده و سربلند خانواده چین ایتی که دستور بودم و نه فهم که رجب بود هند حال شید هم اکثر شده فلانو دوست آن باشه که گیره دست دوست در پریشانی ها بوده در اوندگی ها یعنی که کمیدش میشه زنده باشه نکوی ما زنده و سربلند خانواده دوشیم دلی او شرخم داری چکن گاب نیست هم مکتب شد پلنگو زنده و شکل من اول میگه میرم اکر عجب 500 ریال اکر سایجون 1400 ریال تجکی 1100 ریال اکر برادر 1200 ریال اکر پروین شیفان 600 ریال دارشی رقمی 2 20 رقمی 3 32 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 21 31 değil 31 ne که رقمی سه میون شد و 32 من دارش اکایی هایجو و شاکا من دارش هم اکثر شیطانگو لایک روزه که دویم لایک فراموش نمیکنید شده نه کمی شیطانگو دوستان اویدن یک دیگر گوزی سیویا که جزیره شبرو میونشکنی شد پرانگو ایران میونشکنی میگن شده من هم اکثر شد پرانگو دوستان اویدن یک دیگر
بریم دلشی. نه خون شده نه هم اکساق شده رقم بیتر رقم چون شده نه سه زن رقم چون بریم دلش زنده باشه اکر عجب و شیپان احتمالا 400 روبل دیگر اکر سجون 1800 روبل دیگر تویش بریم دلشی ما بوشون بفخن شیپان گو اکر تجکن 100 روبل دیگر دونا شیرنا اکر برودار شیپان 1100 روبل دیگر دونا اکر پروین رقم هفت شیپان 500 روبل دیگر دونا رقم چور 20 5 دیونا شد 5 20 شش به یک وای رقم 6 3 توز رقم 7 10 رقم 1 10 رقم 2 31 دای 3 22 7 او شما رقم 1 شروع زنده و سربلند خانواده چون توی در این خانه مبارک شد و بگریجه میگردی نبگردی لو خالای از آمازان اونو دکتر بامازا دکتر تا میبارن اونو تکی میپزا میریم دانسی باشیمش میریم هم اصلاح شنشه پرگو دوستان اوزنه یک دیگر تا دوستان رو حرمت کنه شیپرنگه دوستان رو حرمت کنید هم اصلاح شنشه هم گزیده کنید حال گزیده هم بخیر بون نرین هم بخیر شاید زای هفت بریم اکر عجب شیپرنجان 300 اکر سایجان 1600 اکر تجربه شیپران 900 داشتی جمعی 800 میشه 1700 1500 دیگر نشینه در خطر ادمی درون اکر برادر شیپران 1000 اکر رقمی هفت پروین 400 من درش هفت 20 یک 31 دو شوخه کلون سهم 21 رقمی 3 20 4 22 5 21 6 10 هرکدونه و بول رقمی 1 اوشانی رقمی 2 بریم همه در بول همه در پیشوی شیپرنگو زنده و سربلند خانواباد باشین بریم دلشی بولشی منشی بریم دلشی هم اکساق شو نکنه بریم به سلام علیکم دلیج جامعه دلیج بشید دلیج بشید پیدا هم اکساق شما دید بریم دلشی نه کنون شیپرنگو زنده و سربلند خانواباد بشه شیپرنگو بریم یا اکساق رقمی تو بریم کارتای نه اونا دو مکدونو خیلی کارت شده شده نه اونا دو مکدونو خب فقط برم بیارم مریم هم اکثر شفت فرنگو زنده و سربلند خانواباد بشین مریم درشید یک زن اکم دمیریم جانم درد نبیند درد جایا و او شیپرنگو انا خود صدوبلی او میگه شیپرنگو صدوبلی اکشه نه خودی صدوبلی مریم درشید این اکرم گلی بگید اکر عجب شیپرنگ سیمان دستاد کارتا زده 800 روبل دیگر دو پاکجان اکر سریان 1400 روبل دیگر اکر تجکه شیپران 1300 روبل دیگر اکر برادر شیپران 100 روبل دیگر اکر رقمی هم اکر پروین 300 روبل دیگر میریم دو 20 سه 20 سی میریم چور 22 5 10 شش 21 7 21 21 این میخوام بگم وارم بدون شیپانایی مرحمت مستدبل شیرینم اکوی مادرو مرحمت رقمی 2 رقمی 3 وارد تمین دالش 1300 رقم 1300 1500 رقم تمین رو فکریم میمونه 1300
نه شیپالنگو. وارش رقمی 2 رقمی 3. پاروین رقمی 7. تجکه رقمی 6. برادر رقمی 1. اکای رجب رقمی 1. برادر رقمی 5. اکای رجب رقمی 1. اکای سجاد رقمی 4. میرم همه دور من 1800 او شانتاده رسیده نه. زنده و سربلند و خانواباد چین توی در این خانه مبارک شد. میره درشی لبگلی جبگلی لبگلی لو. ای لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی لو. لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی لو. خورای آزم آزان و دستر بازان دستر تامه بران دستر تامه بران و مرتکیمه پزا ای جانه بهاش شاش خد کی برا 500 روی شیپالنگو. اکم یه شاش خد 500 روی کی برا. من دست ای جان میگم بریم ای جان. ای جان بهار شده است تو کی می آوی. گل گلدانه ایمان گل گلدانه ایمان جانانه بهار جانانه بهار شده است تو کی می آوی. بله رقمی ها بکر عجب بود. بکر عجب رقم 1. بکر عجب رقم 1. رقم 1 شیپالنگ رقم 500. رقم 4 اکای سیجون 1100. اکای برادر 600. تجکی 1000. پروین اکا رقم 7 او. اکادو کادو داره او 1800 من داشت. رقم 3. همه دا برد باری همه دا پیشوی. رقم 3 22. 4 32. 5 10. 6 10. 7 20. 1 10. 2 22. شش او شاکر سیجون من دارشید. رقم 4. اکای سیجون او رقم 4 من دارشید. همه دا برد باری همه دا پیشوی او 1800 روبل. من دا اکای پروین پافتور اکجون. پروین اکای پافتور شینار. زنده باشن شیره نه. پافتور اکادو رقم شینار. من دارشید. پافتور باشی شیپالنگو ایدمی رقم بشیم. کافی او 1800 روبل. 1800 روبل. 1800 او توی. من دارشید. اکای سیجون چلیک تا برو میگه او شاه. پنجا گلی کردیم شیپالنگ میزنه واسه گمشی. نگم چی میزنه. بسیار دوست نرماله بسیار. همون شیرنا. اکای عجب شیپالنگ 400 روبل دیگر. اکای سیجون 2700 روبل دیگر مکجون 1100 داشتی. تجکی اکجون انا 800 روبل دیگر دونا. اکای برادر شیپالنگ 500 روبل دیگر دونا شیرنا. او میگم اکای برادر جون اکای پروین اکتا میگم. در کبال بوچ بدن شیپالنگ کلوچ ایرینکا پرینکا پنان منان بودرین پودرین شیپالنگو چیزا کرپاش نداره. کتمان پتمان آماده خجون تمام آماده اکای پروین 100 روبل دیگر دونا شیرنا. تا اکای پروین تمام داشت. و تاور رقم 5 21. رقم 6 21. رقم 7 20. رقم 1 11. رقم 2 20. 3 11. 4
12. Hakem merhamet varame de 300 rubli. Varame جلوش 300 rubli. می داشی. Hakem برادر مرحمت رقم 5 رقم 6 می داشی. 5 شده 6 میریم. برادرها مرحمت شیرینار. پروین رقمی 7. اکریم 200 دیگه پروین شیرینار می داشی. سویبو رقمی 3 و 4 اکر سایجون. سرکر سایجون رقمی 3 و 4 می داشی. دوباره دو پاس دو شش برات. Tamam Gabes. Teşekkür رقمی 2 من داشت. اکر عجب رقمی 1. ولی اکر تجربه که کارتا ترفانده سیان چه بزنم همون میگه میشه پرانگو هم اکتر شده از زنده و سربلند خانه بودیم تو در این خانه بورا شاکر پرمیا پرزوده رقم 6 میریم هم در بود بوری هم در پیشنهاد شده او شاک هدم داشته پرانگو زنده و سربلند خانه بودیم هم اکثر شده پرانگو زنده و سربلند خانه بودشین Arkadaşlar bir doğru takip edecek. Şu çalım şeyden şu bir taraf vereyim. Benim şey palango. Arakami şarj. Hazır 800 o şarj kadın medana. Akami hap akay racabuf. Akami hap akay ekip akay Parvin oşne. Akay Parvin oşne disat parti. Akay sayjon şey palan 2000 store bulan sarızdat. Akami da akay teceki. 500 diye akay. رقم اکر عجب شه پران 100 روبل دیگر دون من دارش هم در برد بوری شه پرانگو هم در پیشروی زنده و سربلند خانواباد دوشین من دارشی بولش میش بریم رقمی 6 اکر پروین آمد اکر پروین اکر پروین دی پروین همینجا کجون بریم رقمی 6 بسیار 7 20 یک بسیار 2 12 3 10 4 21 5 11 انا کار کردم رقمی 6 رقمی 1 رقمی 4 وراجون کار کو اکوی ورادو یک وراد به جنگ شی پلنگا ورا که رقمی 6 رقمی 1 رقمی 4 من دارشی 6 1 4 6 1 4 اکای برادر اکای 5 همی دروارده اکای برادر جون 5 دروارده من دارشی من سویبو رقمو 1 2 3 سویبوش پروین رقم کنم داره 600 بلکا یا اکای برادر ده چی ورا 600 روبلی ورا 600 روبلی شی پلنگو هگم خصاصا شیرنا اکای سایجون 3 دروارده میریم اکای سایجون اکای 3 پاس اکای تجربه به 5 بدون اومش شینا بریم 7 دو خلیمون بیا 2 تا دور بکا ما وشا خواهیم میدیم داشت
7 خورده 7 رقم 6 نیچانو 7 خورده 1 میشه. 7 خورده 8 پلنگو در برای 600 روبلا داشت. کس مثل او 6 پلنگو زنده و سربلند و خانواد باشین. تو در این خواه اومد ببین هم اکثر شدیم کده مثل او شد کده چی 2 دان درمادن 1800 بود میشه 10400 10700 ببین داشت. زنده باشین پلنگو هم اکثر شدیم دالش پلنگو دالش نه کار پاری میره مکدونوی ما 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 اکای برادر صد پرتا اکای سفر شپار اکای عجب شپار اکای سفر توی 1500 آدونا هر کس میده او شش پلنگو 2700 6 خطی هستم یکو کساس شیرنا 6 خطی یکون سومی هست شیرنا نباشم یک فون پلنگو 2700 سه 2700 او شرافت رقم 1 خریدا 2 رقم 3 4 11 5 22 6 11 5 او شارکا من دارش هستانی کارتاد 2700 من دارش رقم 6 اکر او توگه از خود که وجود سلامتی و صوت به جانا من دارش زنده باشین شگره اینا من دارش کارتر خلود معلوم شد تجربه پافتو اکر پروین پافتو شنا چانده پروین رقم یا پافتو رکا اکر پروین اکر تجربه پافتو شپانگو رقم یا خلوش با اکر بابو رقم یا تمگی شیدن 5006 میریم او اکر برادر جون با خله بفکرم ایشا داخل بکنیم اکر بابو رکتا میکنیم اکر تجربه پافتو شنا جوامت مکا اکر عجب شیپان او اکر سنجون 1300 شیرنا میریم تجربه 300 بیرکا برادر 2500 میزبک جون میریم اکر پرویجو خشو اکر جون اکر بابو رکتا میکنیم رقمی 7 همه اکر پارتو کتنمی شیرنا اکر بابو جو رکتا اکر هم اکثر شون شیپانگو زنده و سلامت باشین او میگیم شیپانگو او میگیم هم اکثر شون شیرنا دوست آن باشد که گیرد دستی دوست در پریشانی ها و در درماندگی جانان اعلام میگیم به پیش ما با تو میفخریم اکر او 300 پارتی آش نشیدن من داشت من کفر مکر پر اکر عجبوی ساروس میشیدن رو مگر پول بچه ها میشیدن اکر بابا ما دیشیدن من داشت آش رکر جون و داور بسان رقم 6 داوری خود بود رقم 6 20 7 22 1 20 2 3 کرور 3 10 4 20 5 12
رقم ise رقم دو رقم ise بریم. اگر راجع شی پلنگو پافتور می دالشی. هم اکثر شی پلنگو زنده و سربلند خانواده چون تو در این خانه مبارک شد. دالشی زنده باشین شی پلنگو هم اکثر شده دالشی پافتور. تا اگر پافتور شی رقم ise دالشی. Düz رقم ise بریم. هم da بود هم میشوی. اگر اوجو پافتور شی نه. Jak garniz. Bir rahat. Zindi boşun şöyle ha. Düz ayak tabii sen şey falan go. Akar ya sesame çolsa pafti akar sadyon şey falan hazır sad gaduna. Teceki hafsadır bir gaduna. Akar barda du çolsa gaduna. Bobo minus sad men darş. Akar raca falan şeyler. Se bis çol çol bistedir. Punch bis. Şaş da. Haft boşa şey falan go. Bistedir. Yak şerinar bis. Akami dı şey falan go. Halk yıkını bis yak. Kuak hacını ya para sesazla duruyor şey falan go. Çünkü çıkarmışım burada bana. Merim varaşa şey falan go. Akami çoğru akami haft. Merim darşı var adır o. Ako vara o da şey falan go. Çoğru ha vara kal merim darşı. Akap haftor benim kucağımı da kal. Pardon, hadi çangu temu khamu khobu. Şey falan go. Halk boşa şey falan go. İstedi. Yak şerinar bis. Akami dı. Ama biz süreç bis yok akami darş. Ku kime de şaş halk benim pansa değil. Tecrüke akami dı akami şaş. Mel darş. Akay barda panca dı şerinar. Yak se panç boş. Yak se panç. Akay raca boş akami yak şerinar. Akami se panç boş. Akay sayıcı akami se şerinar. Vereyim. Akay barda pancanın da şeyler. Vereyim. Ham aksaklı şey falan zinde o sarbalandı sonobol düşün. Akami çorni da haf beni şey falan. Bu pravina. Akay barda akay pan. Gabli. Kadına da hazır o haştalar o şu an ham adır o şey falan. Zinde o sarbalandı sonobol düşün. Ne gibi dersin? Ne yapalım şey falan. Ham aksaklı şeyler. دوست آن باشد که گیرد دست دوست یک عروس باشد یا دیگر بر دوست کس پیدا şey falan o şah hazır hastadır. Benim dar şişelerine alakami an اون میگه میشه falan اون میگیم زنده و سبلند خانه آباد باشه تا میره دارش اکر تجکر اکمی دو شاش اکر تجکر اکمی دو شاش falan خیامونا صدر دیگر اکر اجاو او میشیم اکمی سی اکر صفا سایجون انا 800 دیگر مکجون اکر بنا باروداش falan ده ادور ساعت دیگر دونا بریم اکر هدراجا و دعوارا گل نمیشه şeyden اکر ببو اکر دیشو سلام علیکم جواد اکر دیشو در اکر خورل şeyden sabır mekeme şam اکر دی ببو دعوارا گل نمیشه şeyden بریم اکر پنج 20 şaş بسیار هفت ده یک 20 ده 22 سه 20
4 24. Arkadaşlar رقمی 2 رقمی 4 برای کمر همه برای نصدولی جانون ایلا با پیش میگه من با تو می فقط ده درد من آوسته نه آکا آوس با برای نصدولا برای رقمی 2 رقمی 4 شی پلنگو من دارش برای بدون شی پلنگو اکای باردن 5 شد رو وارد شدنا اکای باردن 5 شد رو وارد هیچ کاری هم داشت شی پلنگو چی یا اکای باردن جنگ خودشون اکو یک 7 6 3 دوار نصد خوله 3 اکو من خوله است نیست یک 7 6 یک 7 6 3 دوار خوله اکو دوار نصد بلا بدون شیرینا یک پاس 6 پاسای 7 پاسای 3 پاسای اکای باردن خیلی تو خود رو مسینا اکای بو 7 خبری شیرین دوار نصد بلا اکای بو رقمی 7 tamam اکای وجود از این رکتا هزار می پارتو خیلی شیرینا میریم به پارتو میکنیمش رقم 1 3 6 یا odan yanı başlayana 1 3 6 men dalshi 1 3 6 اکای سریون 3 هم durmada اکای سریون رقمی 3 6 1 خولیمون 6 1 بابا رکتا میکنیم با کارتا کشم شیرینا میریم اکای وجود رکتا کشم شیرپان هزار بخدد men dalshi او میگه اکای وجود می پارتویم پول شما اکای هزار çok fazla bulur شیرپان رقمی 1 رقمی 6 خولیای کارت 3 و 6 او شده هم آمدو 4 6 پاپ 6 پاپ کمه گه شیرپان رقمی 6 پاپ اکادون اکاش روزه که 6 پاپ بگیریم 6 پاپ کمه گه شیرپان این اکای دیشو میگیر تای اکای برادر 6 پاپ بگیریم شیرنا اکای برادر 6 پاپ بگیریم اکا اختنام اکای با وجود جون تا اکای وجود هدو چورتون کنم میریم اکای دیشو درکتا میکن شیرنا چانسیم من اکا وارم نصار بلا اکای وجود 1400 هم 400 یا میشیدن ببین که وجود ببین صد نیست که تو اکای بار دلشو کز اکادیون 450 پارتوی من دارشی هم دا بول بوری هم دا پیشتری او رفتن گاب نیست شی پلنگو دو نشون دو در رقم سمین دو شو بکردن دو نشون در رقم سمین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 kadınlara 4500 o şaşırına benim daşku da nasıl ki akay bu akay barodan akay 5 hatta koz minus bakacağım mesela 10000 saat minusin ne saat 1000 saat bu minusi ayakta akay 400 saat 800 ya akay barodan 800 رو دیگه benim daş akay ya akay bu saat minus biri 400 ya akay para bir akay bu para bir اکا میسا که سریون سال میپارتوشینه پرامینم اکا دیشو 450 من داشت اکا لیفون سال دیگه پارفتای tamam گاب نیست اکا گاب نیست تو هاف رفتیم گاب نیست bu cuma kacım ham اختاج داشت نه او میگیم شیپارانگو او میگیم گل دبوله تریزه ریزه کسی همون نوز کنه خوش میجاش بریزه زنده باشین شیرینا
Ako da ama her şey pul plajda durmaya başladı. Pul parça şeyinden. Pub geçen pul şeyler parçası. Akad dilşot joşu akad dilşot. Akad dilşot ve partoyu. Da. Yüzde. Yüzde. Apaça böyle istiva selim huzna duraku. خوب akıyorum düz bucu muhtaçların bucu baka bak şu an muhtaçların sağır şeyler bu kafanın şeyler. Akoyan ta sağ mı kanjon? O kadar bazı pula parça şeyler. O akıcın da değil sabla şeyler değil pul parça şeyler. Ama işte daha saçma iş ne oluyor? همه اوخی در جان تون سالخواه نایسته اکاد شیما دروغه میگن اوخی اکاد دیسی کنه میشه اوخی دیسی کنه نکشید پارت اوخ شیر پران تمام بچه ها بازی کنن اما بچه سهر شد تمکو اکاد لیشو که جوش اکاد لیشود اگر بازیگر هم میدونه بازی میکنه او در کنار ما کام بازی میکنه من یکم میشناسم او میگیم لو خیلی آخه که باردارجو شیپا 500 نرسه تمام کار تاکنم چه کافو میشه نه اما پاپی گیرتگی خیلی پوچه پاپسه شیر نه çatı istiyoruz da sayılır da WhatsApp işte حتی بودم آره آخه خیلی در پرت و بزرگ نباشم گونه هستم بگیم پس شین پنجاه اما یه ساعت ترجمه داریم مخکم şimdi neyse de kartı o tu dame parti oyun ve parti dame parti şeyine ya suaj yok ben میگم sabır ya کی برادر bu اخیر نیست که میکافم şeyine şaşa toka bir ki برادر چشو برا میگینو da ki برادر ها اکی برادر 500 minus بکنه جون 300 دیگه دونم من کس بذار او شاشه فرام 5000 4500 رقمی سه ده چهار چهار ده پنج 22 شش 20 هفت 22 یک 12 اکو با وارش شیپارانو 2200 روبلی بریم درشی اکادونو وارش 2200 روبلی وارش شیپارانو رقم 5 رقمی 7 بریم 2200 روبلی کی بدونه شیپارانگو بریم 2200 روبلی اکای سایجو پاس شما باید هر دیمو میکشیم و پاپالانشو میکنم پاپ شو کن اکو پاپ کنم اکای باردو تقسیم کنم اکای سایجو تو خیلیش میکشه اکای سایید اکای سایید شو adını orada benim dağış şey palango varaş pança اکای سایجو شو adını var benim dağışı bu mas yani
Durma, çoğu durma. Akay sayıyor, sağ minütü kırdı hazır. Sesale partı şeyler ve kapılmış. Kasmeden o şuraya akay sayılmıyor tamam. Ya akay sayılmıyor tamam şöyle. Benim ders. Benim hava kısa şöyle şey falan bakın Rus şey. Linda o sar falan o şey. Var ya bozuna da şöyle. Davara ya bozuna durar. Benim hava kısa şöyle şey falan Linda o sar falan da konu bol şey. Tuy da değil konu bu uğraşan benim dersi. Çoğu durma. Hani şunlar kami şaş kola hafif böyle de o ise kafe taşıyorum. Böyle şey falan böyle olsun. Hava kısa şöyle şey falan Linda o pasalamat boşe. Benim dersi. على خلي هاف میکشم اکد روی کدای این درس دیندار سرولند خانوابا بشین توی در این خانواب باید شوه لبگردی جمع کردی لبگردی لو به درسی هم اکثر شمالی اما این خیکی باشو شوی پلنگو هاف چور پنج هاف چور پنج هاف چور پنج правильно یک دو سه چور پنج شش هفت هشت نه ده یازده بلا داخل میزون چی سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوزده правильно بریم درش اکای سرجان پول دو ماشینه بریم 4500 جمعی 10100 6000 o 6000 شیرینه بریم درش اکای سرجان آمد شیرینه 6000 o اکای سرجان آمد شیرینه بریم هم اکثر شما شیرپرنگا زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد بریم درش همه کفان اوشا همه بود بوری همه پیشتری رقمی هفت 11 رقمی 4 10 4 پاری 5 21 اوشا اکا میریم از سالی کارتو میریم درش رقمی 6 2000 دکایی بابا میتیم اکای سرجان پافتور شناسه و 4 اکای عجب ساعت دور اکادیون 2 6 چند دیگه دور اکا سالیگه یک خودی کنم نشماریم میریم درش پس اکای سرجان شیرپرنجان خدا نگهدار اکادیون هزار رحمت کنید بودی کردی زنده و سلامت باشید خیلی همین دل برنمی روز دارو داریم میفریم اکادیون و ساعت 10 11 10 دهینی 10 دهینی و سال اکادیون خب اینی موقعی ادام باشه زدم میگه کلت شیرپرنجان میدونیم شیرپرنجان دستگیری میکنید خدا نگهدار اکای سرجان هزار رحمت او اکادیون یگان فرض سرکل من درسی رقم 6 میشه شیرپرنجان اکای رجب و شیرپرنج ساعت پاکت بی آشتیم اکادیون اکای بریم اکای رجب و شیرپرنج آشتیم اکای سرجان خوشون اکادیون ما اکای